شما شیرینا کجانی با هم اکثر شده بسیم برو بخواه kanal adlı tüketici madde işliyor kanal var mı kadar kısırsa müdürüm akademi ama aksak şunu şey falan bu bunlar sağlamdı kanal bu da şey ama aksak şunu falan o sen dobro falan müdürüm akademi ama aksak şunu şey ama aksak şunu müdürüm şey falan bu rakamca mı gene rakamca yemeği şey yemeği Gel treyden Ve aksak şu an Sem dobro pożałować. Benim kanal adlı tüketici ama aksak şu an o şey palangı mıdır rakam geçirine Akacan müdürün rakam gün burada sanırken hem aksak şu an hem de bulguri Megemi şey palangı megem nerede şey palangı şunu da koyayım ama aksak şu an değil Fiyindav kalmalandı konu bu için Benim derlişi şey palangı müdürün rakam gün Benim derlişi müdürün şey palangı Şehrinar müdürün rakam gün şey palangı شما هم aksak şuna kazanıyorum ama zinde و سربلند خانه عبود بشین akademi aksak şuna şey palangı mıdır rakam gün Bozca sağır mekin raftim derlişi şerine ama da buraya ama da peşere şey palangı zinde و سربلند خانه عبود بشین Benim sağır mekan komudur rakam gün şey palangı müdür rakam gün Bozca sağır mekin şerine ama aksak şuna şerine ama aksak şuna değil megem شما در کام دریم اکوی رقمگی مرحمت نکنه شرپلنگو مرحمت نکنه شیروی نر او فقط گپ چپو کرو خیلی او راست شرپلنگو اوچه میگیم اوچه زنده باشه شرینه میریم دلشی میش مدریم شرپلنگو رقم میگیریم رقم میگیریم میریم دلش زنده باشه شرینه هم aksak şuna değil دوست اون باشد گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست میریم اکادمی ما رقم میگیریم شیرینه şu akademi küçülüyormuş şirpalangı müdürüm
باشین زنده باشین. همه دا بوری همه دا پیشروی. حقیقی بدون خیلی که جوشن لودی او میگیم شری پلنگو او میگیم میدونیم آکادون رقم میگیم شرینا میگیم رقم میگیم بودا سر میگیم شرینا مست چچلم چی ایزد بیکتگا ایزد بای پدرید نینه میریم آکادون رقم میگیم شری پلنگو رقم چه میگیم ایدارشی رقم چه شما ده شرینا اکساق شما خب بولگیم رقم میگیم بودا سر میگیم شرینا بودا سر میکنیم خوش آمدین دوستانم خوش آمدین دوستان عزیز مهربان نشکنده دل ای تو ای گوشی تیکنده چشمان بنده یه دونه مکون رقمه میگیم بوده سر میکنیم شیر پلنگا نره دیل بمورای نره کی دیل پیغمه نره کی دیل بمورای نره کی دیل پیغمه کفامش زیاده که میمونه ابدی رفتی اونه که تو نبونی کنه کدیم نگهشم میمونه ترسم نایی بیمسم اکر رومی رقمی ششته شما اکر رومی رقمی ششته میریم اکو شما اکر رومی جون شما اکر میداریم اکو رقم گشه بینم میریم اکادرون میدونیم رقم میگیم بوده سلام اکر رومی شما اکر او میگیم میدالش او میگیم اکو مرحمت شیر پلنگو رقم میگیریم میدونیم شیری نر شما در اکادرون هم اکساق شما شیر پلنگو شیری نر هم اکساق شما دیم میدونیم رقم میگیم بوزو میکنیم شیر پلنگو او زینده و شکرجونی ما بوری همه دا پیش روی بوری همه دا پیش روی ای جانون بهار شدست و کمی میدونیم اکو میدونیم رقم میگیم شیر پلنگو شیری نر میدونیم رقم میگیم اکادرون میدونیم رقم میگیریم هم اکساق شما اکادرون ما هم اکساق شما شیر پلنگو زنده و سربلند باشین بوری پیش روی آقا اکادرون بوری پیش روی میریم جنگیم دلشی پلنگو جنگیم دلشی باریشی میشی شما اومدیم اکادرون ما هم اکساق شما دیم زنده و سربلند خانه آباد باشین
اکای رو میگم اینجا شیطان میدونم اکو رقم میگیم بوجه سهار میکنیم شکرانگو میدونم رقم میگیم بوجه سهار میکنیم معلومه اکا جنوب بود میدونم رقم میگیم بشه نه من بشم بیتون دل کنده خیلی زنده باشه چرا نه شما که پرنگو اکا جنوب شما اومده همه کسا برد بوری پیش روی آمده بریم میدونم شیر پلنگو بریم اکا جنوب میدونم رقم میگه شیر نه گفتی رسال یو دیوی گیدی شما در کجای ما مقصد شماده زنده و سربلند باشیم هم مقصد شما در کجای ما اکای شورا در کجای شما شیری نه اکای شورا در به اشکال رقم یک گاب نه اکای شورا جان رقم یک معنی خیلی افراد در کجای شما در کجای یک هم گرفتیم میرین دارش میدونیم شیر پرنگو میدونیم رقم میگیم بوده سر بکن هم مقصد شما شیری نه زنده و سربلند خانواده باشیم همه در برد بوری همه در پیش روی بریم دلش زندگی اکای شاید کار برو چکر اکا جان اکای رو میخوای 600 پاوی پول دانگه شده نمیشه بیت دیدکنده اکا میدون رقم میگه شیر پرنگو شما در اکا مکتب شده رقم چه میگه بوده سر میکشنه رقم چه هم اکساق شما در اکا جانه ما میدونیم اکا میدونیم رقم میگه بوده سر میکنیم نمیشه بیت دیدکنده آمانگه اکا رو میپول دانگه شده اکا رو میپول دانگه اکا جان تینتری چهار پنج سال شما اکا تین سازی خواهد که نه باشه تو زینده ای مو بزن تو وقت میگی من نه دفتر خانه بگیرم لطفی تو زینده ای مو بزن تو مردی نه بچه نمی بلوگره خبر کردن که ادام کنم بیرون بچه بلوگرتون از دست دادیم نه اکا اقام گشه پرانگو میداره شده نه او اکای سمیر صبح بخیر گفتی که با صبح بخیر یه بچه سوزی خوبی سلامتی ها سوزای تینجای خوبی تکی جایی کم نموش یه بشه نه پنج مدگی اکای شما میگه رقم یک پنج مدگی این اکا دبرش من هفت دو چو اکا رقم پیش میریم اکا میدونیم رقم میگه شده نه
Arkadaşlar milyon çoğulur aka. Letrin Bapeş. Güzel arkadaş vuracağım. Haşsal güzel oldu. Şeyine güzel. Melis takı Baçuğa Faruk Hasena Buduran. Bozira sağır mekanşları. Ne? Çoğru diğer takımı da git. Tamam arkadaşlar milyon çoğru da yakaladı. Verin derliş. Arkadaşlar milyon çoğru da git. Yine arkadaşlar bir rakam çoğru rakam yedi. Arkadaşlar bir rakam çoğru rakam yedi. Etti. Kapşını prejve ben boşuma kalmışsa. Tamam arkadaşlar milyon rakam mekanşlarına kalmış. Rakam haf. Tina zor kalmış zor. Verin derliş. Medyo şerine rakamı ve yine kaçınma. Ondan da rakamı ise rakamı geçesem. İşte bu ise aşağı. Arkadaşlar medyo partiyim. Valla arkadaşlar ben Çorlu'da gitmiş yani bu. Arkadaşlar sen Çorlu'da gitsin hocam. Çorlu'da hafta arkadaşlar ben. Gufti kapında pireci var. شما در کجان خوشا آمدین دوستانم مهربانم یارانم دنیا Arkadaşlar önce şöyle kanıta peş mekan fenefil kapıyı açayım. Dedi yolcusu ve parti arkadaşlar önce partinin buluşacağı sana kadar mı geçen şeyler. Ne durayım arkadaşlarıma. Kura bulur yakın haf oluyor. Yakın haf mı oluyor şeyler. Yakın mı raca okşumak ya. Şehir Allah kılmak kılmak ve kılmak sağlamak. Yol soğuk sünyana. Şuma kılmak şuma şeyler. Akım edin. Şuma kılmak. Akım rakam haf oluyor. Rakam gibi burada sağlık keşif falan. Go. Akadyon rakam haf mı oluyor. Şuma şöyle zihinde sargılandı. Hafta gir akım var akım hafta. Akıl var akıl kesin buza sağ mekan şöyle. Akıl marcu akıl samico parti buza sağ mekan şöyle falan go. Ama aksak şuna şöyle zinde sargılan. Meysin o rakamı kolmuş ama şöyle falan. Go akıl rakam giro. Rakamı kolmuş on. Nerindenmiş. Tamam akıl marcu rakamı var akıl şeyine. Raket mekan şöyle falan. Raket mekan buza sağ mekan. Akıl var akıl samico parti şöyle falan go. Buzira sağ mekan nerindenmiş. Haftan pırışı şöyle. Ako pardon kartlarıma kaçın. Tuvaklarını ulaşın da hepsi kapattım. Akay umacı ki kalgav ne şeyna. Hep partoyu mekaşım şey falan hep partoyu mekaşım. Ne boşa kalıyorsun? O damla şiddet kasam şeyine be kasam ki parta kalmak. To kaşıdan parto ki tamam ka. İmo hozu to kaşıdan partam bir şeyna. Çi gufta kalıyorsun? To bu kadar mı to karta şuradan ha. Akay samico şaşsa pav şeyna puluna kalıyorsun. Akay marakta kana kova kısa şuna şey falan. Go beduyum. Akıl var akşam hafta girer kalıyor. Akıl var akşam hafta bütün gün ne şeyler. Akıl Rumi hamca akıl Rumi akıl şamşod akıl şura.
خاک اومد پارتی با بازی میکنه شما پرابلم نیست کجا اول دائم جا کجا 24 ساعت افیلین تو وقتی جناش رفت پارتی می بازی میکنه که تو چیزی کنش کجا بالا میشه چی شد میشه نشه کجا اون دائم افیل نه بریم اون افیل نمیشه که اما کانال محکم میشه کنم برای زنده باشه دائم جوابش نه دالش اکور اخم هاف شی پرانگو میدونیم اخم هاف خولی یا میشه نه اکه سمی آو بگو یه باشه تو زنده چند خانه بودیم گفت وقتی گفتیم تو تمام گفتیم از دست بودیم گفتیم نریم اکادون رقمی هفت خولی مونسته شد پرانگو روم سفیان کور برد فقط در کنال مو سخته در دیگه جو گرین بیل میکنید کنال مو کشید کور برد سخت میشه آنه خیلی روز نمکم باز کردی شکلی تک یکم جنا داری داشت پاس کردی بودی را نریم دلشی اوش میلیونر شدی مکه نریم دلشی همه کسا شما که کنیم ما اکور رقمی هفت همه گیشه پرانگو نریم دلشی اکور رقمی هفت همه گیره رقمی هفت بود بشه که سمی رو بود بشه نه نریم اکادون رقمی هفت همه گیره اکادون ما هفت خلال مریم دو خود بریم تو دام آمدن شهری نه سیلکان پارسین خیلی بودنده خیلی بودن میدونم ایش میدونم نمیدونم ایش میدونم ای خاک کارات سوز کسی نمیخته شده بهترین وقت دکن گلانی کار روشن کردن گلانی کار روشن میشه آمش اکای شورا جون اکای انا سمیر اینجا اکای شورا اکای سمیر اکای رو میگم اینجا شرینا بوده ساکنیم نه خود برین کوچیکار میشن که تو بچه ها در اومدن کشمیر که هفت خدمه گیرون میرم تو چلاوه کشیدن اکسی گپو او بازار رفتیم مشا خواب بدون سری دیوالی پیشتم سهر میخزم که دو ساعت خورده تخته بود بستم اکور اقامگیر مرحمه رقمی هفتانه گشه نه اکور اقامگیر مرحمه رقمی هفت خورده میگیم شکرانگو مرحمه نکجونی ما اکور اقامگیرش مرحمه نکه میگیم اکون نمین دالش مریم اکور اقامگیر مرحمه رقمی میگیم شکرانگو رقمی هفته میگیم بوزیا سال میکنیم شرینا اکور اقامگیر باشه مرحمه نکجونی رقمی هفت خورده شکرانگو
کو کارتو بو yaşa kömür rakam yaptığımda girte. Merin derliş. Hay bozuma sarma keşke. Akay şuracağım ya ke şura. Akay şuran ya bu da sarkın şeyler. Ne ya kafam. Anca kacağım. Hamı tabu bura koya tu salam ekeyim. Tu da işledim ben rakam yaşadım. Ya tu salam ekeyim. Tu da işledim rakam bura rakam. Ama doğru kadar sarma var. Tazı ben nasıl iki şey ne? zinde باشه همین میرین داره کارت زمان کنیم تو در کدوم کارته بیا در کدوم نومی بیا رقم بکشه رقم یک تو سوال بکشه بینه میرین دارش رقم دو میشه کنم گو ها در بود بوری هم مدت تشتری کدوم آشی بدن نشوا آش را اشتری جنون میرین دارش هم اکساک شما کنیم او مگه میشه کنم او مگه زنده باشه شو کنم گو هم در بود بوری هم در پیشتری هم اکساک شما کنیم دوست اون دیگر دست دوست دوست آخر دیگر بعد اکو میدونم اکو در اکو کلی میشم و جاگه شیطانگو نه و اکو خودمون رفته سن شیطانگو خیلی خودمون میری اکو جو میرد دست کن گار میشدم کارتا میری اکو میرم عیدی میرم شیطانگو من اکی میریم اکو شورا اکو میرم که 5 گیت 800 پاور 600 گرم ماشینا میریم اکو سنتیابر اکو سمی رقم چند حساب لکا رقم 6 رقم 4 رقم دارم رقم 4 دو رقم گیت اکجون میمونتا 600 پاور 400 رو لیگا میرین دالشی اکای رومی شیپان رقم 6 3 رقم گیتی 600 پاور 400 رو لیگا میرین دالشی اکای ما رقمی 7 200 پاور 100 لیگا اکو هم اکساق شای شیپانگو زنده باشه سربالان باشه مر کفانی خواهی کدوم میده آش بادنشان شیپانگو رقمی 2 11 میره شیرین رقمی 3 22 رقمی 4 11 5 21 6 20 رقمی 7 11 رقمی 1 پالانگو 20 اکو بو رقمی 3 اوشا رقمی 4 بول بوری پیش رقمی اوشی بدن شما میره دلش پالانگو هم اکساق شونش پالانگو زنده و سربالا باشه یک لایک نمیشی یک لایک نمیشی یک لایک نمیشی اکو رقمی مرحبا پالانگو رقمی پولیمشان به جنگیم اکای رومی جینجانی او شاکا اکای رومی جینجانی او شاکا سه زن رقمی شور بریم همه در بود دوری همه در پیش در اکادمی هم اکساق چون میکنیم هم اکساق شماده شیرین دوست اون بود دست دوست یک عروض باقی دیگری دوست میره دارش اکو میره دارشی زنده باشه اکادمی هم اکساق شماده این دوست هم میگه میریم سه زن رقمی چور تو چشم کن شیر پرانگو تا چشم کنیم میره دارش زنده باشه اکای شوراجان 400 شیرنه اکای سنتیلیا بود 200 شیرنه اکای رومی 800 شیرنه اکای اومار او شیرنه میره دارشی رقمی 4 شیرنه 12 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 20 بچه ها بول رقمی 6 پالانگو
20 خبر بیت منم میخوام رقم 20 که 12 فرید 20 20 20 11 فرید 20 20 دو رقم پری شیفانه دست دوربین رقم تا بدون من بوزی میرم بگیم اکو دست دوربین رقم تا بدون شرینا اکای شوراجو اکای سنتیامجو دست دوربین رقم تو نکا میرین دالشی او بگین رقم شش میکشه میرین دالشی اگر نمیگم میرین دالشی اوه جواب نیست میرین دالشی افسر دیش همه میرین دالشی کس میرین او ششه ها هشت خریشی خریشی میرین دالشی پنج شما رقم شش میرین یکی چهار پنج بود رفت هم اکساس نکردیم زنده باشید کامران خانه اوبا باشید یا لایکی میزن شد پاگه یا لایکی میزن این دارشید او میگه مکتوب بودیم یا کجاش نیم مرحمت درمازم میگه حالی رقم شکل خولی چند شا بازی میکنیم شده نه میگم رقم شش هم اکه شورا اختا شیفان هم سه سال بگیر کنیم من اکه سمیجو اختا سال بگیر شده نه رقم شش سی هفت سی و یک میلیون شکست یک ده دو بیست یک سه ده چهار یازده پنج یازده توز بیست یک بود رقم هفت آش شما سی و یک نون سرش کرد سی پیتوخ بران شیر پلانگو سی پیتوخ بران آش شاکر ما رو بگیم میرین درش شیر پلانگو رقمی هفت رقم یک میریم هرکس همینجا هر رقم پاتر شیر پلانگو شون شیرین هم اکتف کنید سه گولی یعنی سه گولی سیزن جواب نیست زنده باشه که نرین درشه همه در بود بوری همه در پیشتایی شیرین زنده باشه که هوا کس همینجا صد نمسی خیر اکتن کنیم میریم اکو شون شیر پلانگو سیم دوبرو پجال لواد سیم دوبرو پجال لواد در کنار عزیز تلیکتیدی در دیر شکایت کنار غام بودید پاورال نکن میرین درشه رقمی یک دو سه دو کارشان نکن اکنون اکای شوراجو شیپان اکتن صدر میلگر اکای سنتیا بونم صدر پارتو اکای رام شیپان ششته شش صدر میلگر اکای عمر شیپان 500 گرم آب بوده کامل درشیم بل کافه شاکر همینجا اونجا بود کافه میتونی کافه رقم یک سه ولید رقم دو ده رقم سه 22 چهار 11 5 11 شش ده هفت 21 رقم او شما سه ولی رقم سنگوجه و رقم کنشه نه او شاکای شوراجو می درشید بود بوری پیش های هم رقم ما شو رقم ما یا لایکی میزه می درشید یا لایکی میرم اکادمی یک لایکی میزه می درشید نه اکای سنگوجه کنه ببین شنا نه رقمی باید زنه میشه یا خود گل میشه ساعت تا رقم یک بسته ولی دارش کار میریم زنده و شکر ما زنده و سرگران و خانواده داشتیم همه در بود بوری دو سالی شده جواب نیست او شاکای انا شوراجان رو میگیم میرین دارش هم اکساش نکده نو دود او موجه بگیره دست دود تک عرض وقتی زیر بیده بردود میرین دارش شیطانگو اکادو یک لایکی میرین شیطانگو این نار تو میگه اون میگه شیطانگو یک لایکی رو زیر میکنیم شیرین یک لایک چیزی نو دو پیشر میتونه یه اومد همون لایک رو بزن شیطانگو یا زن اخمی دو چای گلوش این اکادو سخان پیشه دارم سخان تا اکادو ما میو شمش کنی شیطانگو برین درشید اکای شوراجون شیرین 500 گرم اکادون کارتاد زد اکای سمینجا او میشیم اکای رومی 400 اکای اومد 400 شیرین بریم اکادون ما رقمی
Dramek şeyin. D. Bisyak. Rakami 3. 20. Rakami 4. 10. Rakami 5. 20. Rakami 6. 3 קרוב. rakami 7. 20. rakami 1. 11. הכל rakami 6 או 7 בסה במוזיקה. בסה המוזיקה میزد. تیو قدمیان میده میکن میگه. اکای سمیجان پافتور شینا. بریم شپارانگو همادا بوری همادا پشتری. یک لایکی نشونه یک لایکی. آنجا خیلی گلی که. دو چهار پاس. اکای سمی دو چهار پاس را کومدی رفتن میگه شپارانگو. میگه کوی ما. شان زار خمی همی منم پخته تا اکای سمیجان شیرا خودن گواه تا برای پخته اوتی پخته خود اوتی خودن گواه تا اکای دو چهار خورش مرحمت شپارانگو میدونه خمی ها اکای شوارم پایده دو شکشن شان زار خمی همی دو چهار خورش شپارانگو خمی بوده که شپارانگو شان هفت میریم همون گل شپارانگو همون گولیه بریم دلشی اکای شورا شپاران اختیاران 300 روبل دیگر اکا اکای سنتیاگو اکای سنتیاگو خوشان خجانی ما اکای رومی شپاران تا 800 روبل دیگر اکای ما رقم یا تا 300 روبل دیگر اکادون دو چهار خورش اکا کمیت من بچه ها فعلا کنید نه اوکی چه ساله کنید چه گرم میشن مردم میوید کم طرف وقت بیاکن بریم اکادون ما شپارانگو تمام یک خواهد اکا مجا که بس باره یک بوم شد و فعلا کشیدم نه اکای شورا میگه بوم اکای شورا رقم در گیم تا کجام 200 روبل دیگر اکا اکای ما میموند 200 روبل دیگر این درش رقمی هفت 20 یک 10 رقمی دو شپارانگو 20 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 اکو بول رقمیش که براش رقمی 3 و رقمی 4 وارد مرحمت 300 روبل براش شپارانگو میدونید سویگو رقمو اکادمی ما شپارانگو برای که رقمی 3 و رقمی 4 میریم دلشی کوی وارد اکیمه در شپارانگو اکو هسته وارد رو اکوی وارد رو هسته شیرین اگم خواست میریم دلشی اکای سرو بهش شون اکادمی اکو میدونی برای اکادمی ما اکادمی اکو پاس میکشم اکادمی اکای شورا ما 5 جنگ میدونم اکو مرحمت وارد میده اکو بوزه گرم میکن شپارانگو اکای شورا 5 جنگ که وارد رو وارده میریم دلشی اکای شورا 5 جنگ که رو وارده میریم اکو بین ایمایدو مرحمت اکو رقم میگیره بوزه سر میکن شپارانگو افرم ناو سر ناو دویم سیمی خود رفته سر بریم اکو رقمی 2 7 6 کنم دوباره 300 روبل شپارانگو اکادون 2 7 6 اکای رومی 6 رو وارده میریم دلشی اکای رومی رقمی 6 رو وارده رقمی 2 7 شپارانگو 2 7 میدونیم اکو رقم میگیره شپارانگو 2 7 شیروی نه 2 7 هیچ کنم میگه اکادمی ما برای 300 روبل 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7 2 7
بریم دلشی بریم اکادیون ها مکسب شده شیر پلنگو میدونی شده نه میدونی شیر پلنگو زنده و سربلند خانواباد بشیم توی در این خانه مباید شایده میدلشی اکو در اکو دو هفت خالی ما شیر پلنگو دو هفت در هفت خالی ما زنده و شیر پلنگو زنده و شیر نه همه دا برداری همه دا پیشتری میدلشی اکای شورا دارم بیست هفت اکای شورا سه همه گیشه نه باشد اول بودید برکش بچه اومده سن شما نمی‌تونید که پاپه شیطان انجام دیگر بچه ما بودید کنکن سر بکشه نه بریم کمی سه نیشون کمی شور بریم زنده و سربلند بشین خانواباد بشین بریم کمی شور اکای شورا داره نگیرمشه نه بریم سه نیشون کمی شور اکای شورا داره نگیرمشه فلان پنجگان سه چهار پنج شش یک سه چهار پنج شش یک سه چهار پنج شش یک سه یک دو سه چهار پنج شش بریم در شکای شورا شد پرام میمون تقریبا که باشی دکریم 1000 پاور زن که شورا اکای شورا دکریم 1000 پاور 1700 میشه 1100 روبل گل مکا اکا رو میجون شد تا 500 روبل گل مکا هر کدوم از 1200 اوش بدن شاشه پرانگو رقم 4 رفتیم رقم 4 20 او اکا دیچو شما کدوم رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 3 20 رقم 5 او شاکر اکای برادر شما اکای دیشو شما بریم اکو رقمو خولای اکای برادر دو شما بتون شینا اکای دیشو شما اکای برادر تا بودید پاسه دو شما بتون بریم شما اکای برادر 5 او شاکر رقم 6 رقمو خولای اکای او اکای برادر اکای کمی شینا دو شما اکای اکای دیشو جز مثل رقم خولای میشه رقم بتون اکای سورولو برید چی کنه شینا بریم اکای دیشو سوزی کنه کدوم جواب نیست او شما رقم 5 بگیم اول اکای دیشو یا رقم یا خودی شدن مثل اون گولی تو شیطان بریم داره بریم 5 رقم 6 بریم چند گولی 6 چند دارشه پس اکای شورا با سه رقم موز میکشه نه یک 5 خوره نمیگه که شورا دا بوزی پراسوی پس سه رقم تمام اکای برادر تمام یعنی اکای برادر جان چوری خوله یا که درست سوی بو گفتم وقت کن با یک دو 5 تمام جواب رقم بریم دارشه اکای شورا یک دو 5 اخیر موشه 1100 شکر بریم 1100 جمعی 1200 2300 2000 او نمکه سه رقم داری اکای رو میشه 5300 روبل دیگر انا اکای برادر چند تا 1000 اکای اومد 100 روبل دیگر اونا بریم اکای برادر جمع که رقم 2 سویبش پاس نمیکرده رقم 4 خوله اختا که جوان بریم اکای برادر اونجا 4 اختا 1000 پارسی 900 روبل نمکه اکای برادر جمع اکای برادران دو از صاحبش میگیره کدوم چوری خوله کدوم اختار کدوم میشه که بریم اکو اکای برادران چوری خیلی خوله اختار کدوم میدانشی رقم 6 20 رقم 7 20 اکای وقتی شما که 1 10 2 20 رقم 3 22 رقم 4 11 اکو ما هم اکثر رقم 5 11 اکادون ما بو رقم 4 رقم 3 اکثر او شما میدانشه رقم 4 هم دا بو دوری هم مالا پیشری او میگه اکای برادران شما او شما شاش 10 دوشه پارانگو شاش 10 دوشه پارانگو میدانشی یا کی میدانشه پارانگو شاش 10 دوش رقم 3 اکای انا رو میگه او شاشه دا بول بولی پیشری هادا
بریم هم اقصا شاید بریم زنده سربلند خانابو حسین تو دایی تمام بودک شد بریم دلشی نه بریم دلشی زنده باشه کن سه زد رفتم رقم شاید کنیم هم اقصا شده بریم دلشی hoş şahar kana begim بریم هم اقصا شاید کن بسیم رقم کنیم به جنگیم اکای شورای 1700 نشینار اکای برادر 800 نشینار اکای رومی 700 نشینار 300 داشتی و مرکا آقامش اکا میکنه رقم پولش هم بود بکنیم رقمی 4 21 5 31 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 شد پلنگو 21 اکا رقمی 5000 رقمی 4 بود بورید پیش های شیرینه بریم دلش او بگین شی پلنگو هم اکساش نکنیم یالا اکی مزن شی پلنگو یالا اکی مزن بریم دلشی 5000 رقمی 6 نکنیم من 5000 رقمی 6 بریم اکای مردم به پارتا میکشن چیزی اما اکای مردم پارتا میکشن شینا بریم اکو تایمش رقم خلوش شدن بازی میکشن شی پلنگو اکای دیلیشون اکای دیلیشون اکای دیلیشون اکای 5 رقمی 6 میشه پلنگو آشان رقمی 5 میگیم اکای انا شغلتا بریم دلش زنده باشه شی پلنگو او اکای خروسون قبل زنده باشه کشان کجام اکای شورا 2000 ناشرینار اکای برادر 700 ناشرینار اکای رومی شی پنجم عرب بلا کلاج گل بود ایشا شلی جو تاکو اکای رومی جون 500 ناشرینار اکای ماجون رقمی 7 رقمی کشی پلنگ اکو مثل اکای ماجون پارتا میکفون شی پلنگ پارتا میکفونیم اکای برادر نه اکای اون شابسون تشه نه اون شابسون تکا بریم دلشی اکای ما نباشه که کارتا پاس اکای خروسون اکای ماجون کاش میپاپادا ها اکای جون پاس دیو میکفون شی نه اکای ماجون جو اکای جون اکای خروسون رقمی 7 اکای برادر ری اکای برادر رقمی دیگه تو مکم اون اکای سورونجم اکای برادر رقمی دیگه داخل میتشه اکای برادر 7 میتون میگی نه اکای برادر 7 بتون مکم اکای برادر 600 اونا این دلشی 6 پلنگو 11 رقمی 7 شرینا 22 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 4 10 سه والد رقمی 5 میون 20 60 اوشا مرن دلش او میگه شیطانگو 5000 رقمی 6 میشه پلنگو اوشا که انا شجاعت میگیم بریم هم اکثر شک داریم رقمی 5000 رقمی 6 260 میگه شیطانگو از زنده سربالا باشیم اکو میون رقم خارج شدن بودیچا میکنیم درش 36 لی اون 36 لی چا میکنیم اکای شوراده اوشا با 3 تا محیط کپک زد بسته محیط کپک او میگه میشونه او میگه بریم دلش اکادمی من بریم دلشی ها رقمی 6 بریم این اکادمی ما این اکادمی ما این اکادمی ما این اکادمی ما اوجه بوی برای ما شد پلنگو بریم اکای شوراجون 2300 اکادمی ما اکای برادر 400 شیرینه اکای رومیک 300 شیرینه بریم دلشی رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 2 20 3 22 4 10 5 20 hadi bu sefer mi var?
او شاکم دلش برام میشه پالانگو رقم 6 رقم 3 برای جون کرش پالانگو برای مرحمت 300 روبلی سویگو رقم مرحمت برای که رقم 6 رقم 3 برای 300 روبلی بریم کوه کدوم که من 6 نشون رقم 7 بریم اکای برادر 7 4 اکای برادر رقم 7 4 شد رو بریم اکای شوهر اون رقم تنم بشینه بریم اکو هم اکساق شون شه پالانگو بریم برادر خلیمون چی اکای شوهر کدوم رقم تنم گیشه بریم اکادونی ما اکای شورا رقم 5 رقم 8 شده مادر اکای شورا رقم 5 رقم 1 اکو رقم 2 خلی مونتاشه پالانگو شیرین رقم 2 دواره سه خلی مرهم دو بین میدون شاش نشون هفت اکو رقم 2 بریم اکادون رقم 2 خلی موشه پالانگو رقم 2 او میگیم شه پالانگو او میگیم دور دوری پیش دایی شاید رقم 7 اکای خروسان رقم 2 دواره سه میگی شینا اکای خروسان رقم 2 دواره سه میگی شینا من دانشی بود بولی پیش رک او هم اکثر شما دین من آمده بود و یک دنو دوست اون باشه گیر دست دوست در سر شونی اکای خروسان سه ساعت پاسن شیپالان رقم 2 اخیر کدوم 1800 آش بدن شما مرین دانشی مرین مکدونو رقم 6 هفت می 6 هفت شیپالانگو مرین دانشی اکای خروسان ها کنه رقم خیلی خوشه نه اکای برادر شیپالان دسام پارتو اکای شورا 1700 دیگه اونا بریم دلشی نه پارت کدوم ما بریم اکو میره شیپالانگو اولا کدوم خلوشا قبل شینه هم تا صبر میکنیم خلوشا بریم اکای بلوک شما کدوم ما شما در کامل اکای خروسانو پارت کفر شیرنا بریم اکو رقمی انا درست هوش اکای خروسان اکای بلوک شما کدوم ما اکای پول شفاف ده سال دیگه شما من دلشی برد بوری پیش روی کدوم از شیرنا هم اکثر شما کدوم ما یک لایکی میزنیم من دلشی یک لایکی تمام 1800 آش شیپالانگو رقمی 7 7 شیپالانگو 20 رقمی 1 11 2 2 20 3 3 21 4 4 22 5 5 11 6 6 10 اکایون بو اکای 4 اکای برادر اوش چاشینا مرن دارش رقمی 5 بوری پیش نوی اولا اکومنت اکای خروسان رقم خورده شماتون بودی شینا مرن 14 رقم 5 اوش چاشینا مرن اکو رقم میتونه رقم خورده میشن بودی میتونه شیپالانگو لیندا و صحبالا موشین الو شگیری علاقه جون مرن
حلوه نمی کدام تا کجا جمعی نمی رقم کنید میشه کجا این دلشی همه دا بود بوری همه دا پیشایی فهمیدم گرمه دکه خلوصون گرمه دکه میشه اوشونی دکه پامی زیندال سر بالا موشین اکه حیبولا عشور شون اکه چورده دکه پامی شیپالانگو زینده و شفیدان بود بوری پیشایی شیپالانگو همه دا بین دلشی یلاکی بده دلشی میشه شیپالانگو یلاکی چورده دکه پامی اکه یعنی برادرجو اوشی کنکه همه اکسا شون شیپالانگو یلاکی چه یلاکی چه اکه رو میدونی کش نکن نه اولا بین دلشی شیدان اکه شد انا رقم 1 2 5 6 تا 1400 رو دیگه اکه برادر 47 سال میشه 1600 1400 دیگه اکه اکه رومیک 100 دیگه اکه من دلش کس میده اوش ولا نشاشه پرانگو رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 bu raqam da akar o şagird ma bislerde raqam istemeyi soy bir raqam yazdır pay o şu. Ve bu bori. Düzda raqam istemeyi darışmeli. Bana da bu bori hamada peşleri ben darışı. Ham aksa sen akademi ma benim zindal sarbalan o şako. Ya laikime şey falan go. Ya laikime benim darışı. Hamada bu bori şey falan go. Hamada bu bori hamada peşleri benim darışı. Şu an akademi ma düzda raqam istemeliyim şey falan go. O şarkı raqam istemeliyim. Beni dalış şerine میگن شیطانگو زنده و شکو اکه شورا شیطان کتامه یک دو پیمانتا 1700 روبل دیگر اکه برادر اکه میتور 7200 روبل دیگر اکه رو میلیون 100 میپارته میرین دلشی اکه می 3 10 اکه می 4 10 5 10 6 10 اکه می 7 22 رقم 1 22 رقم 2 22 اکو 7 1 2 برای که مرحمت سایی بوده برای که رقم 7 1 2 مرحمت برای درو خیلی مرکز جون ما بریم اکو برای بدون دستادلو شیپالانگو بریم اکو جون ما برای درو هسته شیپالانگو رقم 7 1 2 برای که شیپالانگو برای که رقم 7 رقم 1 رقم 2 اکو مدونیم برای دستادلو سویبو رقم مرحمت هسته شیپالانگو بریم 7 1 2 برای که شیپالانگو بریم اکو میدونیم شیپالانگو باشم مرحمت کنیم من باشم کشیم کارته بریم اکه برادر 4 شده وردن اکه برادر 4 شده وردن بریم شیپالانگو آمد اگه اکه 400 گدور اکه جون وارش اکه شیپالانگو دواره میدور اکه برادر اکه رو می 100 میدو 400 میمونه اکه رو رومخ شو اکه اوکی نه 5 چش اکه روما میتونی اکه روما جو شو اکه رو رقم 5 رقم 6 به رقم بیاوی پس یعنی نپرس رقم 3 خونو اکه روما جو شو اکه میرین دلشی این اکه روما هم اومد میرین دلشی رقمی سیمون خونمون اکه روما جو وارد صدوری همی پاکیم همه دا بود بوری پیش های شیطانگو زنده و سربلند و خانوبا بشین هم مکسک شون اکه نو زنده باشین شیرین زنده باشین یا لایکی را بزن میرین دلشی یک لایکی هم اکسک شون اکه نو زنده و سربلند باشین
شیر پلنگو اکای روماجون. اکای روماجون 5 صبحش دوباره میگه دوازده رسید دوباره بدرو. او اکا بافتون کمیتر من نرسید نام زدن نرسید تو کدوم باش نمیگه. اکای روما سر باجوش میگه شیر نه باجو 5. پاون گام نه اکای. بریم. اکای روماجون 5 صبحش گیر تا شیر پلنگو رقم سر میگه شیر نه. بریم دالچی. اکای روماجون شیر نه. الو. Fan games gaan gaan. Games خب. اکای روماجون شینا باجوی 5 ساعت گیر شینا توی 5 رو اگه شیطان هم اکا نایستان رو تو نمی‌خواد بدون خودم با واسه نریز دواسه زنگ زد. اکای روماجون باجوی 5 ساعت بگیر اکا. اکا برای اکای سروبجون برای شینا گامیز 5 اکا جون انا چند خورد بود 6 سمش اکای روما اکای روماجون 6 سمش رو بگیر تا اکا جون گامیز میریم دالچی برای رقم 7 میشون بود رقم 7 میشون دو شیر پلنگو رقم 1 میریم 1200 اوش شوا قدوی میزن شیر پلنگو 6 ساکر روماجون اکای شینا اکای روماجون خوشون شیر پلنگ زنده باشه سربلند باشه بریم اکای روما رقم 6 3 اکای 450 او اکای برادر رقم 4 شیر پلنگ تا 1000 او اکای رقم 5 میومد تا 1500 روبل دیگر اکا 1200 اوش شیر پلنگ میریم دالش رقم 1 رقم 1 شیرنا 10 2 20 3 20 4 22 اکالی شدی 5 که اکالی با من دست تکگیری 12 رقم 26 رقم 7 بو 21 تایی برای 20 تا میگین 12 میگین 20 تا میگین 11 میگین میگیم اکا برای همه رقم 7 چول برای کارشیر پلنگو میدونین 600 روی شیرنا اکوی برادر رقم 7 رقم 4 برای که مرحمه 600 روی رقم 5 میری شیرنا میریم دال شکو 600 مرحمه شیرنا برای میدونین 600 روی میریم کو اکو دواره 600 روی که اکای علی جون کدوم رقم تا میدوری اکای روماجون کدوم رقم تا میدوری شیرنا میریم دال شیر پلنگو همه کسان شما شیرنا زنده و سربلند باشین میریم شیر پلنگو اکا جون جوامت شیر پلنگو رقم 1 2 3 6 5 اکای روماجون میدونه اکای علی جون شیر پلنگ میدونه اکای افرا پیش باشه نباشه هر شهر کدام تون برا شیرنا اکای علی افرا پیش میکنه اکای روماجون جوامت شیر پلنگ اکای روما 5 اوکی سوی بشکر پاس کنه اکای علی جواب تکا جون اکای علی افرا پیش اکای علی میدونه شیرنا اگه رقم تا نبود 5 بتن اکای روما برا شیرنا اکای جواب شیر پلنگ اکای علی جواب نباشه 5 اکای روما میتونه گیره میریم بچه بیام که جوش شدم بچه الو سلام جون اکا داریم بوزی هست شیر نه آخه نو تعلیش کردی که بگو برای 600 روبلاش تکفاک جون 5 یا گاو نیست افی تا پیش اگه جون بنه تو که شیر پلنگ جون اوج نو تعلیش کردی که شیر نه خب اکا روماجون 5 یک سوی بیش میگی تا میریم اکای علی رقم 5 رقم 1 اکا روماجون رقم خیلی کدام تو شیر نه اکا روماجون از 3 و 6 کدام شو تو شیر نه 3 6 2 خلا اکا روماجون میریم دالچی
سه شش دو اکای رو ما کدومش بود تو شینا پاپا پاپا حالا بیا اکفور رقمتون اگه با پروتون پاکن شد پلنگو اکای رو ما جون یک پنج صاحبش دواگه رقم دو سه و شش کدومش بود تو شینا اکای رو ما دو سه و شش کدومش بود تو شینا شاشا قاب نیست اکای رو ما جون رقم شش شینا افتا رقم پنج میکشم حافظ بود بوری دو چهار کدوم رقم دو سه فولا شد پلنگو odamlar berin mardum marhamat raqami 2 دواره 3 ساعت دواره 6 ساله فلان که میدونیم شفاعت رقم میگیم میدونیم رقم میگیم چطور نه اما نه ما کجا میدونیم چطور نه میدونیم 2 فلان شفاعت دواره 6 سال رو بلا میرین دلشی بود بوری پیش که شیرین از زنده و سربران موشین شما ده هم اکثر شهر ما هم مدد بود بوری هم مدد شیرین گلا دارو تنکری که سال کدومه رقمی 2 شفاعت 2 میره مرکزی رقمی 2 فلان شیرین زنده و سربلند موشه شیطانگو دو چهارتا آشا کدوم تشرینا هم اکثر شاید چهارشون اقل پنج میری شاید یک دو فلان میری زنده باشه شیطانگو یک دو سه چهار پنج شش شیرینا من دلشی اکایش انا علی ده انا 1500 شکرون 300 روبل دیگر اون اکجون اکای رمجان آوشیم خیلی همه در بود ولی پیش هایی شیطانگو پنج همه که خواهیم چند برویا 5 20 میموده 6 اکای مو 6 11 برومد 7 اکای 7 10 برومد اکای علی اکای یکش 12 برومد اکای 4 22 آشار اکای 4 میگم 22400 اصلا کپا اکای 5 میریم هم در بود بوری میریم در چی هم اکثر شما کدوم ما زنده باشه سربلند باشه اکای رو مجاز میتونه رقم خورمه شما میتونم من جنگیم در بازی پلاتفورم شینن در بازی پلاتفورم رقم خورمه شما 14 اکای 5 میریم شما آشار میگم اکای او بگیم شیطان او بگیم هم در بود بوری هم در پیش داری شما گلت تریزا کس همون موت کنه خودتون گوش برید او میگیم میریم 6 3 لیش گولی همون لیش گولی که شیطانی پرابلمش نیست اکای فکرشو نکشه اینا فکرشو نکن میرین درسی چون اقام پا میشه پلنگو 6 گلی سنیم 6 سه این اکادون من اقام 6 ست گلی اشه نه 6 ست گلی یای میریم اکای شورا اکای علی شیپا این مثلا اکای علی خیلی سه رقم داری آوش نمکه 300 داشتی اکای برادر 3400 3200 یا 9002 شکر اکای رومیک 200 رو دیگر نکن این دارش اکای 5 5 22 6 6 21 7 7 20 1 1 20 2 2 22 رقمی 3 3 20 رقمی 4 10 اکادون ما بارش مرحمت برای مدرس 300 روبلی صوبو رقم مرحمت رقمی 35 دو 5 برای کم مرحمت رو انین 6 3 فولیای دواره می رقمی 5 رقمی 2 برای کار اکای برادر رقمی 7 4 شد دیگه ما نپرس اگر ادامه دوره میتروریم اگر دوره نه دوره باید پرسیشن پاس کنیم بریم اکو رقمی 6 3 دواره 3 سال مفهوم خولیای میریم شیپالانگو اکو رقمی شیپالانگو میدونیم رقم میگه بوده سال میکن شیرینا میدونیم رقم میگه بوده سال میکن شیرینا اکای رومی سلام درواده می اکای رومی رقمی سلام درواده رقمی 6 کولی موسی شیپالانگو اکو رقم 1 6 شیپالانگو رقم 1 6 کولی موسی میریم اکو رقمگی نسه دواره 3 سال رقم 1 رقم 6 کولی اکای برادر
7-4 تا دوبارگیم. اما رقم 3 درو آورده، رقم 1-6 خولی مودسای. اکای روماجو همجا رقم 1-6 خولی یا شی پالانگو میریم. 1-6 دوباره 3 سربلا خولی مونکو 5 و رقم 6 میریم. بود بوری اون میگه شی پالانگو رقم میری دالشی. 1-6 دوباره 3 سربلا خولی اکو کجا شی پالانگو میریم. بودینگارو لودی لودی میریم. لودی گیدی رقم 6 رقم 1 خولی دوباره 3 ساعت رو بلا. میریم اکو رقم میگه شی پالانگو. زنده باشه شده نه زنده باشه پالانگو. همه بول بوده همه پیش روی. هم اکثر شخص خدمه ما. تا اونه دوستان رو گم نکنه دوستانی مهربان رو نکنه. بریم رقم 1-6 خولی اکادنو. بریم هم اکثر شده شده نه هم اکثر شده رقم 1-6 خولی هست. بریم زنده سربلند کنه بود بشون. بول بوری پیش روی همه. اکو رقم 1-6 دواره 300 خولی هست. رقم کسی سری مرحمت بگیره شده نه. بریم 6 خولی ما رقم 7 میشه پالانگو. 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 1 2 3 4 5 6 1200 او شاید کدام نکنم. اکای بارودار میمونه شه پالانگو 3200 دوش. اما میمونه 2600 روبل دیگه شکر. اکای رومیش اکای رومیش 150 میره 1200 او شاید کدام. همه در بود بولی همه در پیشتری رقمی ها اکای باروداری مو 7 10 رقمی ده اکای شورتی مو 2 20 رقمی 3 اکای مو 33 آنها رقمی 4 3 توز آنها 5 20 4 او شاکه او میون 33 اشکست از سانی کاتو اکای بارده حضور تا شا اکای علیجون شیطان اوی پاسپوری اکای رومیجون اوی شیطان پاسپوری شده نه میریم اکادیمی ما میریم شیطانگو اکادیمی ما اکای رومیگ اکای علیجون پاسپوری شیطان میره هم اکثر شد میمارد زنده باشه پایین پاسپورت دو پاس ها اکور اکای دو پاس شد اکای علیجون می پاس شد اکای 7 4 اکای 3 و 6 فولیت آن اکای می اکای علیمی تکمی علیمی اکای علیجون رو اکای میکنیم آن اکای ما سیکار کنیم بچه ها فایل خوشو کنیم وزن فایل کنیم میریم 14 اکای پایین اکای بارودار آشید کواش شد پلنگ میریم دالشی میریم اکور اکای میگیریم یا اکای جا میریم وقتی اکای 3 و 6 خولیش اگر میریم دالشی ای بیم بودیم کنم اوما 500 اکا میریم دالشی اکای شورا جون اکای علی جون شه پلان رقمی 2 رقم 5 اکا جون رقم چه میکنیم داریم اکای رومی رقمی 3 و رقم 6 اکا 200 بلگل نشه نه میریم دالشی اکای بارودار رقمی 7 رقم 4 شه پلان 2 600 3 و 800 3 و 600 اکا میریم دالشی اکای علی 1800 دیگه شما اکو رقمی روشن مرحبا رقم 2 خولی یای نمیشه پلانگو رقم 2 خولی یای اکادونو میرین دارش اسم میگی tamam اکای بختیور می پارتون رقم 10 خیلی اکای بختیور درابطون شینا اکای بختیور رقم درا که باشه کدام رقم میکنیم شوی پلانجون اکای بختیور جو رقم میکنیم میکافونیم بوده دوام میکنیم بوری پیش روی شوی پلانگو همه میریم او میگن شیرین هم اکثر شمالین جانون ایلان با پیش جانون ایلان میگه کردون ایستم نه اینجا صندلی با پیش tamam اکر بختور پارک میکنیم شیرین اکر بختور خولی موقع پارک میکنیم میریم هم اکثر شما کدوم زنده باشین شیرین کو اکر بختور جون پارک کدوم اکر بختور می پارک میکنیمش
Akay Baxtiyorjoy Parti mikrofonumuz. Tamam Akay Baxtiyor Tajda dönüşünden. Olmayan müracaatır. Fahri Hoca'ya baktım. Akay Baxtiyorjoy arkadaş kafanı şeyine. Şoma da Akay Yonu Akay Baxtiyorjoy Tomana Palsona kafon gavniz. Hiç şey. Ne partiye şeyine. şekil tamam خواهم بخیر خواهی و اخوخی چون بریم اکر بختیارلوک جوشی شینا پارتوش کپنی شینا 10 دا اکرجونو نشد یه چیزا خطمه که گام نذکر سودای بریم اکر بختیارلوک پارتوش شینا ما همین مو بپلم بریم اکر بختیارلوک پارتویم نه نوشما درش بودشید پل میگی نوشما درش بودنشا اکر بختیارلوک جوشی اکرجون نفهمید چی میگی؟ اکر بختیارلوک جوشی شینا بچه پارت میکافونیم نبوشه خونه میگیمش بریم اکر بختیارجون که جوشیدی وضعیت ما وزنی بد شکن پل چخچخو 3000 سر ای نبوشه خمو میکافونیموش بخیلو عبید از هم مسئله شما ببینیم ورش کنیم عبید از هم بزنم نادر اکی پارتو اکر بختیار 500 پاور 400 گرشون بریم اکر بختیار رقمی 2 500 پاور 400 اکر بختیار مالی گفت بجو مخه کلیم بچه ها بکفون تمام اکر میکافونیم رقمی 5 شرنا 5 3 کرول رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 20 او رقم 5 او شما رقم 6 میریم رقم علی جون او شاشه پلنگ میریم دلش پلنگو میریم دلشی بوری پیش روی پلنگو زنده و سربلند باشین خانواده‌آباد باشین توی تایر نرکم مبارک شما 6 سری گرم دکتر 6 سری دور میکشن شینا سخن کرد میریم اکو میدون رقم خودش هستن رقم میکنیم بازی میکنیم شیر پلنگو رقم میکنیم بازی میکنیم ها یا رقم 6 میریم زنده باشین شروع نه زنده و سربلند خانواده‌آباد باشین رقم 6 میریم از 6 گل کرده اول بخیر دیگه میشه ایستن گل بدون بیا بخیر این گوزی این نرمالش میریم اکای علی جون شیطان اکای علی جون 9200 شیرینه اکای رومی جون او اکای بختنا برادر 3400 شیرینه اکای بختیار 300 شیرینه کس میدن اوش بدنش میشه پلنگو رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقم 4 کلابرای 20 رقم 5 با بزر باز میذاره رقم خودی 22 ما گفتیم وارش شپانگو مرحمت 300 روبلی اکاجون ما وارا میذاریم وارا 300 روبلی میریم شپانگو وارش رقمی 7 رقمی 6 وارش رقمی 3 و رقم 5 شپانگو میریم اکای بختیار رقم درو واردن انا ها اکای بختیار اکای برادر 7 چورشای اکای برادر رقمی 7 رقمی 4 من دلشی اکای علی جان رقم 1 درو وارده اکای علی جان رقم 1 شیر پلنگو رقم 6 مون دوباره خالی میشه اکای رومی 6 بدون دوباره شینا میریم اکای رومی جان 6 بدون رقم 4 میریم
زنده و سربلند باشین. کدوم ده 1506 دوازده خالی میریم در شکر رو میلیون بودو نمیشه نه آدمو بیان ایمایدو مرحبا رقم 6 زمانه 300 خالی باشه. میریم دلش فرمان رقم 6 ما خالی جای میریم برد ولی پیش های اکادمی و هم از سخت شما آمده این شیفرانگو 6 زمانه 300 دلار خالی میریم دلشی ما وچه خیلی میریم اگرین کدوم ده 1800 آشتی سراش اینا برد ولی پیش های همه اکادمی همه دا برد ولی همه دا پیش هایی میریم دلش شما آمده اکادمی ما دوست آن باشه که گیره دست دوست کنه که دوست بر خود گیره دیگری بر دوست او اگه شیطانگو انا که شریعت سه نشون دادن رقم 4 5 7 9 3 4 5 7 9 3 4 5 2 3 1 2 3 میدرشی انا که اکایی انا وقتی شرپان آقا میشیم اکای برادر 2800 نشینر رقم 1 اکای علیمراد اکادیون من 100 گرم اکای علیمراد اکای برای خیبور باری پیش هایی کدوم دا شیپارنگو اوشا 1500 رقم 4 10 دو 5 اکای بختیار اکای علیمو 5 20 6 10 7 10 2 23 3 21 استان کارتوش پلنگو اوشا رقم 2 میرم رقم ساکای بختیار میرم اکادونو میرم اکای رومی پافتر رقم 3 و 6 اکای رومی رقم 3 و 6 شیر در پافتر اکادونی ما میریم همه تا بود بولیش پلنگو اوشا کدوم بزن شیر در پاس اکای رومی 3 و 6 پاس نگاه میرم اکای رقم 3 و 6 خونه بین ایمیدون اکای رومی جو شیر در شوی اکادون هزار اول شماری بودی کلیل زنده و سربلان باشی اکای رقم 3 و 6 ما فولی شید میریم دلشید بودم بین رقم مرحبا 3 و 6 خالی های میریم همه دا بود بولی همه دا پیش ریش پرنگو زنده و سربلند باشه کدوم ما هم اکسر کنید هر کی ما رو یاد کرد از خود روز برخوردار بود میریم دلشید اکای سورو رقم 3 3 و 6 کدام شما ایشه نه 2000 رقم 3 میریم اکای سورو با رقم 3 و 6 کدام شما ایشه فلان میریم شما در کدوم ما شما دیم اکای انا رقم 2 5 اکای علی جون شیپان اختمونا 700 روبل گل شیرنا 3 اکای سورو رقم 3 آو میشیم اکای برادرجان 2600 شیرنا اکای بختیار 1400 گم شیرنا 1500 بگی شد میریم 3 را میرچون اکای انا سورو 3 10 4 22 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 با شرکت‌جان من وقت که خودم نیست برای گرنبی چشمه میریم رقم مو خالی میریم دلش برادر رو کو اکادیون من رقم او اکای روماجو شما اکای بیو که دوازی پرافه رقم خالی دومشه نه بعد همین که 3 و 6 خالی میتون بوز کردم وراش رقم 7 رقم 4 میریم برادر رو مرحمت اکای روما 3 و 6 دوباره بتون شینا اکای روماجو 3 و 6 دوباره بتون بعد همین رقم 3 و 6 خالی های میریم رقم 1 5 سوی بوش میریم اکور برام اکای بختیو اکای علی رقم 1 5 دوباره اکای علی رقم 1 رقم 5 اکای بختیو اکای روماجو میدونی شه پلنگو اکای روما اکای بختیو سوی به رقم 2 میدونی شه نه 2 3 6 سوی بوش 2 3 6 دو میرم اکای بختیو دو گیر تای اکای روما 3 و 6 خورده اگه دوباره 300 رو نمیگی شه نه
Akay Ferdun Özkü Akay roman aged akhim etim. Varای Akay Ferdun جون bütün şeyler akhim sevuşu. Akay Ferdun varای سالو bütün sevuşu. Akay roman sevuşa gir temelim. Akay roman akhim sev akhim şaş. Mən şey palanı bul boru peş ravi amada. Obo düşün. Alo. Alev satıcı. Tamam kaşıkır. Ne yaka? Sayın Şerani. O soda ka sayın sağmato soda ka. İyi şakanın budu budu küçük ka. Holi ku akın na iflas alıyor. Har kocu kakol kön şeyna. Bakın holi sen na sen na o dondurma. Har kocu kolu kön küçük şeyna. Kocu adını yaparsın bu akıcım. Ne fark ku akın yüce adını yaparsın. Ki kanal kanalı ne kakıcım. Xo'p akıcım. Gel. Akay Romajon akıtay kön tamam gavre. Akay Roma sevuşaj da var akıtay. Akay Ferduncu Akay Roma zor başlaydı. Akay Jonoz mesela ama konuşan bu. Akay Roma da bodu transfer işte uşağı mesela. Böyle zinde boşuna şey falan. Bu boru peş ayı. Ama kısa şöyle. Düz 10 boşluk bir adet düz. Gel aruz var. Çok gire digeri bardu. Merindal şey falan. Merindal şey. Ama da bu boru şey falan. Bu boru peş ayı. Böyle ama kısa şöyle. Yalaki şey falan. Lakin ne medalisi lakin. Ana kaka dönüyorum ki boşuna akşam çağrı çavaraka hafta çoğu. Akşam çoğu nişan akşam paymalıyım. Şey falan سه خط 500 کیلومتر واسه میگه شهرنا اکثر مجموعه سه خط 500 یکم خواستم میگه شهرنا باشم و همان دیگه اصلا میگه که پای اکثر علیجان شد پای ما تا 300 روبل دیگر ای تو 300 روبل دیگر 700 شده اکثر میده اکثر بختیار شد پای ما تا اکثر بختیار 1100 روبل دیگر اکثر مجموعه شد پای اکثر 600 پافت اکثر ما آوشیم Nur boru peşeri şey falan. Yok ama kısa şöyle. O TCK kak şöyle şeyler. Sev pan okey de. Meri dalşı. Akayım punch. Holy mi? Akajo barı dili odan narancidan. Barı dili odan narancidan. Hikâlaka. Benim akajoyum var akayım punch. Akayım punch şey parango. Bisiyar. Şaş. 12 haft. Bisiyar. Yak. Da. Dı. 11 سه 21 4 20 21 şey falan İrem'e gireyim. Akor من رقم 5 7 3 و رقم مرحمت 600 روبلی اکر تجربه شما اکر رقم خودش هستم وارم ندارم رقمی 5 7 3 وارا 600 روبلی şey falan umarım danışır akor ندارم گاب نیست اکر شروع کردن автомат اکر باخته رقم در واردن میریم اکر علی رقم یک شد واردن میریم اکر تجربه خودش اخیدد رقم 64 سوی boş اکر ana barodarjon raqami shishamidu akay barodar akay alijon akay barodar chor akay romajon shishamidu shenar akay ali khish pana 500 partishana 100 dori merim akajonu akay barodar chorshо durovar akay barodar raqami chorsho durovar merim raqami akay romana dur akay tejika teshenar
Arkaya TCK rəqəmi şaş ayxıdır. Mənim də arkaya TCK şaşdan ve partayı şaş bakın söylemiş nedir o? Benim akademim benim ağır pas babuzi. Sonra rəqəmi şaş benim. Arkaya analizo pansar, arkaya TCK şaşdan ve partayı şöyle ne? Vur, borik peş, hayır sev şaşdan o şu yagomsumi buraya şey falan go. Buraya yagomsumi. Sev pan yasını o peçete okey peçete gaksi. Bedagini. Benim aydın rakıtaklı meşe şey falan go. نه کمی شده نه گلت رزا کس همون ناز کنه خوش میگه برزا او مگه میشه ترانگو جانونا با هوش راست کمیایی بریم بوری پیش شنا همه بوری همه پیش همه سر شما شنا سه ازش سر کادر میزن شنا بریم دالشی بریم اگونسا که تجربه چیز پلیس کرده اکال جو پانصد خیلی شنا بریم دالشی هر کی ما رو یا کرد از آموز برخدا بود لبگری جا بکرد لبگری دو رقم پنج رقم شش و شروع پنج شروع دو و برین اگونسوی شوی پرانگو برین خوبه اکر علی جان اکر تجربه جان می پارتن شروع برین دانشی الان که شروع نه کوش اکر بختی و 500 رو دیگه اونکا رقمی دو اکر علی جان 500 پارتن شروع اکر بخت رقمی چون اکر برادر شپان 2000 دیگه اون اکر تجربه 600 مکا Hanım ya Allah yakın sizleri sağ saati dehini sağlayıp bakacağım. Salam aleyküm. Benim akacağım akşam akacağım mikrofon şey parango akate soman. Akate tecekeceğim ana şerinar. Katiyam kasa konusunu bırak şerinar. Akacağım katiyam kasa konusunu bırak mikrofon şerinar. Yak şaş okuyama yak şaş. Akate teceker rakam yak şaş okuya Yasin mega. Yasin rakam yak şaş okuya şerinar. Yak şaş okuyabilir. Her mikrofon şey parango rakam 26. بوری پیش روی کدام دا آشی تن شاشه پارانگو انا 3600 یک شش اوکی جگه 5 3 اوکی جگه 7 4 تو خیلی بریم 6 20 7 11 1 12 رقمی 2 10 رقمی 3 اکی روما 20 4 3 دما 5 3 توز او شواکا او میلیون چور شکست اوش شواکا داکای روما 1000 میتین اکا دستا پداکا گوسته 1800 داری در کم تاک دامدگی میلیون چور شکست اکا با 3 توز اوش شوا اکا را میگی انا دیونگی میلیون 1000 اکا روما در اکا می 3 و 6 میشین شینا دا بودی پاسو میلیون اکا تجربه میسه رقم خورمش اوش چتخته شینا میریم بوری پیش داری اکادمی من میخوام میدم همون میخوام میدم او میگیم که فلان او میگیم اکا رو ما سه و شش میگی شینا بود پاسا او شاکا میگه میونشکنی در چین 5000 رقم 6 میریم در شیش فلانگو زیندوز هر فلانگو شین میری در چی آن اکا اکادمی ما که باشین اکا علی باشه 1000 نمیدونم تمام قبل اکای روما 1000 اکای تجکل رقم 36 خولا شینا اکای روما 1000 شینا لبوی برای من میدونم رقم دالش شو اکاجون 2600 500 2100 1900 گرم اکالی نریم اکای بالودار 1800 روبل گرم اکای بختور 400 گرم اکای تجکل رقم 36 شیپلان اکای تمکنی میریم تجکل رقمی 3 و رقمی 6 کو اکادمی یا رکتجک بوزا ساعت کنشینا او میگیم اکو هم اکثر شون یک لایکی رو زیر میکنیم و دویم لایک میمونه که دیم لایک که مونه شده تحقیقتون بو میگیریم میریم اکادمی پارتون شینا اکای پول شما
بریم. بریم مخزون ما. هم اقصاق شمالی بریم. اومدکا. اکر تجربه 800 پاو 600 یادم بریم. هم در بود دوری پیش روی. رقمی 6 بریم مخزون ما. رقمی 6 21. رقمی 7 10. رقمی 1 شرینار 21. رقمی 2 20. رقمی 3 شرینار 10. رقمی 4 21. رقمی 5 12. 21 21 21. Arkadaşım merhamet varamadım. Dışarı rakam ana şaşı rakam yak rakam çor var ka. Dışarı merhamet şerine. Hama kasak şöyle havada buri. Neyrim daliş rakam şaş rakam rakam çor var. Au megin şey palango akay teceke rakam şaş dururda. Teceke rakam şey. Akay baroda rakam ha. Akay Ali rakam 5. Akay Ali rakam 5 merim. rakam 2 soyuş. Akay Baxtiyorjon 12 sayı şaşınar. Men cevap etim akay Baxtiyor. دوباره رفت دیگه هم رفت گاب نشه فران گاب نشه شاید شما هفت بریم اکای شدی در اگه پایه اکای شدی جو شما شری نه добро пожаловать братну как ты братну что ты братну где ты братну почему ты так долго заходишь братну почему ты куртки какой здесь нет братну как работа как нормально как кровообращение как жизнь как голова как нога как нос как ухи как уши как нога как палец, как میجا چی بشه وارسی میجا چکاری کن میتونم بریم اوش رقم شهر میشه رقم یه بریم 1200 اوش اکر شد یاد میتونیم رقم خونی بشن میجنگیم شیدر چی گفت تکن بریم زنده و تکلیانو ها مردم بود دوره 1200 اوش و اکر بریم درسی بولشه بریم درسی بولشه هم اکسر شما تکلیانو من دوست اون بولشه که گیر دست دوست یک عروض باید گیره دیگری باید برین نگونس میشه پاهنگو باید دیگری کن دوست دیگه خود اگونسیم برین جور شاین شه پاهنگ 500 هم برین زاتون بگی 500 دورم بود چی میفرد برین برین تجیکه رقمی 3 میماده 400 روبل دیگر اکر برادر 1600 روبل دیگر اکر بخص شیر پاهنگ 200 روبل دیگر اکر انا علی 1700 روبل دیگر ای اون میگیم شدی باباش قدگاه آزون خیلی حتما 3 اوکی 500 اکر تجیکه جواب اکر تیمانی رقمی 7 میکن شینا هم داد بور بوری 3 5 اوکی داد رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 11 4 21 5 10 6 او شارکم 22 6 رقمی 7 میریم 6 قطعی هیچ رقمی نبود او شارکم تجکه را میگیم او میگیم 1200 رو لکه جانانه بها شده است تو کمی اوی گل دانه من 6 رقمی 7 شده همه دا بود بوری همه دا پیشنوی شیطانگو ای زنده و سربلند خاناباد و شیطانگو دوست آن باشه که گیره دست دوست و عروس برخود گیره دیگری بر دوست اکاجون و یلکی مزمین در شیطانگو یلکی همه دا بود بوری شده میریم درشی ای زنده باشن شده نه همه کسا خوشانه ها دیگر توزو دا آسان میپره خیرسان دیشه که رقمی شده بریم زنده و سربلند و خاناباد باشن رقمی 7 رفتیم درش شیرپلنگا لبگدیلو او انه ها پاونی کرو لبگدیله همه اکای شدی سخن اکای علی جان شیرپلنگ 1500 اکای تجکه شیرپلنگ 1400 میونه شنه اکای انا 400 شکره 1400 بودی اکای برادر جان 1400 شنه اکای بختیار 100 شنه بریم دلشی او رقمی 7 20 9 1 21 رقمی 2 31 رقمی 3 30 رقمی 4 22 رقمی 5
31 رقم 6 20 اکنون مرحمت 25 مرکز 300 دربولی میریم دالشی 25 مرکز 300 دربولی بدونشه پلانگو برای بدونیم رقم 2 رقم 5 مرحمت برای 300 دربولی کو صاحبو رقمو اکای تجکی رقمی 3 و 6 سرازو چانسون دارم اکای علی جون اکنیم حضور شدینا میریم دالشی اکای بارودا 7 و 4 سرازو او وقت ما دیگه نپرس اکای علی یک حضور شدینا اکای علی رقم 1 اکو او شما کدام بدن 1800 دربول اکای خراسان جان نه خولی بود شد نه دوز میشه اکای صبر میکنیم میشه دو نشون رقم 3 1800 اکای خراسان جان شد پلنگ جان بول میشم جنگم شینا او شما کدام بدن 1800 دربول 6 تا اشکری جانو میری دالشی یک لایک میذاره پلنگو میری یک لایک زنتون چی یک لایک زنتون چی یک لایک زن اون لبیدن دانه باسکتا ایگون چمیان اون لبیدن دانه باسکتا یک خنده کنید گل یک خنده کنید گل یک خنده کنید گل لبید یک شش پنج سه برین سگوشی برین شیفانگو خوبا شدن هم اکساس شما کدونه ما یلاکی او میگیم اکای بختی و دواره درا گولی کدن میشه کشیدن آنه ها دو نشون رقم 3 میریم اکای بختی دواره گولی نیست کشیدن میریم دارشی شوی پاهنگو میریم دالشی خوشو خوبو رقم 3 و 6 اکای تجکی میمونه تا 800 دربول دیگر اکای بارودار جون خطای اون اکای جون 800 دربول دیگر های اچه تاک اکای علی جون 1300 دیگر تمام یا 635 اوکی داد گاب نیز پچتی زاکسی 500 دربول زگین شی پلنگو بوری پیش روی رقم 3 نمیشه اکایا 3 10 4 12 5 21 6 21 7 20 1 22 2 10 اکادونو او میگیم او شاکه و 22 میرین درسته رقم او شاکهی علی 500 رقم 6 میتیم میرین بوری پیش روی شیپالانگو هم اکساق شدین زینده و شیپالانگو اکای شدی هم اینجا میتیم رقم خورمش بود میتیم میرین او شاکه ده بله او شاکه رو میگیم این درسی زینده و سربالا و شیپالانگو دوز اون باشه که گیره دست دوز همه ها دیگه کارتا پروفوس هست یک عروض با خود دیگه بردوز اکو یلایکی شونه گابل اکو وقتی شد علی جون که خواهش فکر کشنه که همین شما راسته باشین او اتوماتیک بانک کردید خارج باشین کارتا پات اتوماتیک سینما میکنه یا کلی اتوماتیک سینما میشه نه net perežívati ga ne perežívati میره další رقم 2 میره پاک کنه کوشش این další ای خنده کنید گل نبیدن دونه بسخت اکای علی جون شیپالانجو میمونه تقریبا 10600 میشه 200 دونه 500 و اکا میره اکای تجکی 800 داشتی میمونه 2100 درو دیگه نکرد انا 200 ابوزی اکای بارودار جون 600 گل اکا جون اکای نبیزا خوشو اکا جون جو دوری اکای بختور اکای نبزی حوز فولوم شاشه نه صبر میکنه اکا جون رقم 2 Da, akaj nabz da oči onoče šakas ya udam. Rakami 3 da. Rakami 4 22 Rakami 5 da. Rakami 6 22 o akaj şöyle ki rakami 7 20 Rakami 1 21 Akola marhama rakami 4 rakami 6 harakas tesadürli
Akay şöyle diyorsa rakama duruyor şey ne şu rakam ma rakam 4 rakam 6 rakam. Mere şey palago se sadri teceke rakam 3 teceke rakam 3 Akay baroda rakam 7 ma ne puzuta gelge kapı kartı rakam tutar. Mere rakam 1 5 boş. Akay rakam 2 pas her şey palago marhama drama gireyim davara se sadrubla rakam 1 Akay Alijon Akay Alijon 5 jak girtay Akay Dilşod ra girtay Akay Dilşod Akay Alijon rakam 5 hama kısa şu şey palango Akay Şodijon der kad yaka dra girt Akay Dilşod rakam navi davara dabuzi plaso ne dabuzi plaso dra Akay Şodi dametin Akay Baxtiyorjon yakun Akay Şodijon ke vara mi vara dabuzi plaso yakun kısa şeyler dabuzi plaso noz polişe yakun etmedi Akay Baxtiyor rakam da dabuzi plaso pasını şeyler Baxtiyor rakam o şey ben de çok rakam time بود پیش روی بریم هر وقت شما کردیم از زینده و سربلند آنها آباد بشین توی مبارک شدن توی مبارک شدن بریم اکای شدی جون هر توسان میگه در بوزی پلاستر رقم درامتون بوزی کشید نه تایورا میتون رست کبرین بوزی دوم میتون شما نکاری ما شما دیم اکای فروسون شما اکای شدی شما اکای شدی شما دیم 1800 او شما قدم میخوایم بدن شید پلنگو برین اگه مسلمی 4 رقم پایین برید 4 nişon alıyor şöyle 4 nişon doğru 20 lira verin dalşı anaka akam ise akay teceke 800 akay baroda şey para aktam 300 akam bir dakika dişar akay ana alicom yurtta 1500 rudga daha doğru sadoşi omada kalyon 300 ama ako raftan aksev şaşsev şakşe gelmeli همه که خودش پلنگو همه دا بود بوری همه دا پیش نوی کدام دا او شیطان شوا 1800 روبل همه دا بود بوری رفتیم رقم 5 21 رقم 6 22 7 20 1 10 2 22 3 10 4 11 شیرو اینا وارجون شدن کجا و مرحمت نه 100 روبلی رقم 6 رقم 2 وارا شیرونا رقم 6 رقم 2 وارا مرحمت نه 100 روبلی بریم دلش اکو رقم 6 رقم 2 akay teceke selamı doğru şeyler akay teceke selamı doğru ben dalşi akay teceke رقم sen akay hafta 4 میپرسیم یا که 5 میپرسیم سوی بوشا بریم اکو وارا نه صدا جوی جانگا جوی نانگا جوی وارا یا شپالانگا جوی جانگا سه درومات بریم akay علی 5 یک گفتم جوی جان بوشا 5 یک میدونم akay علی رقم 5 یک درو var akay barodar خطاج دادون şeyler akay barodarcı ay haft çol kadon şama geçirnar haft şu akay barodar joy nangay akay barodar akay haft çol joy jangay akay barodar se sado yakın azon partiyun şu partiyun çol gir tanuca ham fırş şey falango 1800 oşa kadın mezana benim danışgan akı buraya gonsmi yak pan se şan dismo kayıta verin han akı şeril nar ki boşun akay anaş alijon kız sesal partiyun akay barodar kız 1800 burd ورید پیش داره شیطانگو 1500 تویست میره شده نه زنده و شکل و هم اکسخ شده یک لایک زنیتون چی یک لایک زنیتون اون چی یک لایک زنیتون اون نبیدن دانه بسکتا او گونچم یا اون نبیدن دانه بسکتا یک لایک زنیتون چی یک لایک زنیتون اون چی akay barodari akay پولی کسانو ساز روزی سرونه تکجه ما رقم 1000 کجا ممکن شدن می پارو جدال می که ما دادم تو اکادو واپشن تریجوای شدن ما جدال می که مونی که ما جدال می که پیدا گم ولی کنش خیلی جدال شدن میری می پارو که ما دادم 1500 میری اکاد جو خود 1500 شدن دو 300 می پارو این اکاد تری تاسیم چه زدیم
میریم شیرپلنگو رقمی انا شش نشون رقمی 7 میریم اکه علی جو اکه برادر جان اجازه میکنه اکه برادر 1500 میپرده اکه علی 300 میپرده میکنیم با اکه تجکی رقمی 3 اکه خیل 800 و 600 میپرده اکه علی 300 میپرده شیرنا اکه برادر شیرپلنگ خیل میپرده در رقم دلاله 1500 دیگه کلو اکه بیا میکنیم شیرپلنگو 5400 oshra birey nagomusmi şerpalango birey nagomusmi meri şerpalango buri peş ravi hamada osh shava kadam nagomusmi birey şelinar akay barodar 2000 shonaga vafa kardem o tamam gabnes merim akay barodar qatish kaygon raqami tanay vali hazori do raqam ta qati raqami bar kadam az pasan khumesa ke barodar jon akay barodar jon xutana 500 rubli digar merin dal shagani های کسی زد oshra 5400 شیرینار بود بوری پیش روی همدا ما بوشا میکفم اکه علی همینجا میکفونیم شیرینار رقمی نیمه 7 اکه علی همینجا میکفونیم گوسولا کلوب اومد اکه برادر ای او میگیم فقط اکه علی همینجا کفونیم شیرینار علیک سلام گوسولا شما اکه برادر همینجا اکه برادر اکه علی اخی اکه علی همینجا میشه کفونیم شیرینار شما در کدن شما 5400 oshra کدن میزنم شهر زد سزنه بزرگ اکه علی جان همینجا اکه جان کجوش اکه به اکه علی وقتی جان خوب اکم پول پارچه اکه علی پول پول پارچه داد اکه علی جانمه تا 400 روبل دیگر گذشت اکه همه در بود بوری همه در پیشتر کدوم تا 5400 oshra میریم اکه می هفت سی یک 21 دو 10 سه 21 4 20 5 11 6 20 اکه برادر oshra 5400 بود بریم درش او oshra اکه را میگیم یک لایکی میزنیم میریم درش یک لایک زنیتون چی اکه تجربه رقمی 3 و 6 پاسخ شینا رقمی 2 اکه شدی در بودی پاسخ میریم در اکه لیشو میزنیم رقم خونش بودی میکنیم شیرپلنگو تمام اکه تجربه اکه شدی رقمی 10 oshra اکه برادر میریم درش زنده سربلند خانوابو بشین اینجا داریم تمام اکه خروزون باید اکه شدی ختی شینا میریم درشی میرسه مکدونیم اکه شدی خروزونجا شیرینار میرسه سه براش اوه سه براش نه دو تا پاداش یا تا نه سه مثلا نه رقم سه تو در رقم یا بوری پیش های شیرپلنگو او میگیم دلشی سخن که اکه برادر سخن که میریم دلشی هم اکنون اکه علی شیرپلنگ تمام 200 روبل دیگر اکه تجربه شیرپلنگ اکه تا اکه بختیور اکه برادر 5400 5900 میشه 1000 قرار 4000 تا کنم 1700 دیگر 5700 4700 دیگر اکه انا شدی رقمی 2 300 200 دیگر میری اکه علی اجازه میکنه که فونی همه بود بوری پیش های زنده باشه شیرپلنگو اکه 4000 تا کمک دروی کدوم اکه برادر جون
Oşu çavaka. Nerin dalişi. Ama ki şehrin ki bu şey akay barada جون 500 دوشی 5400 5900 میشه. ببینم زاکا جون 4000 تا کنیم 1900 در رقم دارم 1700 اکی تجکی شی پلان انا 900 پارتا 800 800 گشت اونا اومد که او همه در بود بوری پیش روی بریم در شد رقم یک هم اکساس شده رقم یک شرینا 21 رقم 2 شرینا 11 رقم 3 شرینا 10 رقم 4 شی پلانگو 10 رقم 5 شرینا 22 رقم 6 22 رقم 7 20 اکو موافق طلب بارا میدونم رقم 5 رقم 6 300 اکو هم اکساس کویا یا لایکی بزنید شی پلانگو چیگا میشه یا لایکی یا لایک زن کنچی باراش رقم 5 رقم 6 مرحمت اکجون ما 300 7 4 خنا فرزیده دا بوزی خالی رقم 3 میدونیم اکای باردار 7 4 اکای تجکی رقم 3 اکای شدی 100 میپارت اکای شدی رقم 2 اکای علی رقم 1 اکای هم 100 میپارت بریم اکو همه دا بود بوری 1800 او شا کده میزنم بریم دورشی بولشی منشی زنده و سربلان و توی خانه بولشی توی در این خانه مبارک شما ای او میگه بریم هم اکساک شده نه یا لکی میزنی شی پلنگو میریم دورشی هم اکساک شده نه گوستالا آمد نه ها گوستالا آمد دویدن میگن دویدن گوستالا تو داری که دون دویدن گوستالا تو داری که دون گو آمد گوستالا چی کنشن گو آمد گوستالا میگن میگن که نه ها ای زنده و سربلند باشه شی پلنگو رقمی 5 شما رقمی 6 میلیمون راوی نکو راوی نه میریم دلشی راوی نه همه که میریم 5 رقمی 6 رفتیم رقمی 7 4 اکای برادر اکای برادر 1100 روبل دیگر اون اکای تجکی شیپان 300 دیگر رقم 2 اکای شوری 100 پارتا کاری 100 پارتیم بریم برد بوری پیش روی 1800 میکنم مکدونه ما کذا شوا ماشی اوه شما اکای ترینکت جی اکای حجم شما دشه نه رقم 6 11 7 21 1 20 2 21 3 22 4 20 5 20 سه او شکای تجکی رقم 4 میریم بور بولی پیش روی را او رقم 3 رقم 4 میریم اما هم اکثر شده اکای حاجی شده حاجی غالب جان هم بسید کم نما اشتراکی که ما قریب نیمی مسکو تر کنتون نیفتیم بریم دو پافتو اکای شدی رقم میکنیم اکای علی جان که 5 پافتو رقم میکنیم گابل شی پاوانو گابل سخن شما سخن شما 13 رقم 4 میره شی پاوانو 13 رقم 4 تو تاش میکنیم شی پاوانو تو تاش میکنیم میریم همه بول بوری همه پیشایی شده گلا داو تا کردیم که خونه سایت میریم دلشی بولشی میشه نه زنده و شی پاوانگو زنده و سربلند اولا اکای ترینکت حجوز اما پا شینا صبر میکنم شاشه پانجو سه رقم شما حجوز صبر میکنم کلی میشون به جنگیم شینا کلی میشون به جنگیم بچه پولا به تفکر اکای شده اکای جون بریم اکای تجکی 300 دوشی 1900 گردم اکای انا برادر انختمون 900 گرد شینار اکای شدی 400 هافتیم 200 روبل دیگر اکای علی جون 800 روبل دیگر بریم
Tamam aka kartlar bakınca kartaya devam ediyorum. Meşe akademi. چی میگم چند خورده لا بکدوم بدرون او اکای تینکه چی میگو شوی نه چیا جوز بکن نه گفتم اکاجون موز اکای خورن صبر میکنه میشه نه bu چه بود اکاجون ما اکای شدی اومد میکروفونیم رقمی 4 بسیار 5 10 6 20 7 بسیار 1 20 2 22 3 بسیار رقم 2 اوش رقم 3 میریم رقم 3 اوش رقم 4 میریم правильно با 20000 رقم 2 اوش رقم 3 میریم کارتا نمیتونیم باشه قیفیت میگفتم اکای تونیکا دیگه باشه چیلا نگفت که 10 بار جواب داده تا شیر نه ایفی تا پیش گفت اکا همین اکا سوز دو من ده حیران میریم اما دا بور با اکا چیلا نگفت کنم 10 بار کنم که اکا جون رقم از خولن شینا صبر میکنیم میشه اکا او با چی بکنم دو اکا جون دا اکا سات همین دلشی همین اکا جون هم اکساس میشه آبا چه من هیچ کروز فایل رقمو هم پر چه فایل کنم اکا تونیکا جون اکا هم رقمو پر کیا فایل کنم شیر نه هم رقمو پر هم بودی که شیر روز داشتم میریم تو با فکرم اکای ترینکه از مزاد نیست تشرینا لیچنی که تشریر falan یک دو سه چهار پنج شش هفت هشت بسیار میره درش میره هم اکساش مکدونی ما زنده و سربلند موشه شیپالنگو هم مدى برد بوری هم مدى پیش روی اکای دو سالا انا ها زچین تا گندگی میره اکادونی ما رقمی دیده رقمی سه میریم برد بوری رقمی دیده ما بیسی دیدن هم اکساش مکدونی ما دوست آن باشه که گیره دست دوست اگر عروض برکن بگیم دیگری بر دوست رفتیم در اکادون هم اکسان کنیم اولی صبر نکنیم رقمو خوری میشه بوزی میکنیم نه میریم بچه بوزی بکنیم یکنی یونو اکای ترین کتیجی حاجی غالی جون اکادون ما شیری نه او حالی همه بوزی نکنیم توی کلیسن شیری نه صبر کنیم که اکادون حاض همه رقمو همه پره اکادون حالی همین خولی شما رقم میتونیم اکادون ما با تو میفهم فقط خواهش چرا وقتی ترین که دو نشانه رقم سه میریم اتوی دوزار خمی سمیه شده هم اکثر شونه که دونه ما من دالشی اکه علی جون سخن دادن ما 600 گونه کارت علی شد تجکی 1900 و 1700 گونه ماشینا اکه برادر جون 700 گونه ماشینا اکه شدی 700 گونه ماشینا اکه هم خمی 3 20 خمی 4 20 اکه تجکی جون حاضر رقم پر اکادمی خولش حساب میکنه تا 11 خمی 6 22 رقمی 7 13 رقم 1 11 رقمی 2 11 اکا بو رقمی 7 او شانگاه رقم 1 می زنده و سربالا موشه خشون در کجانه و هم اکثر شده توتاونه دوستا و گم نکنید جانون اینا با پیش میرین درشید بود بورید پیش روید میرین هم اکثر شده اکا همون رو بفهمونه که الو ابکا اکا ترین کتیجه اکا
کون امو ایفیر تا پیش که کم این طرف همونه بخود گیریش شده مخکه چون او چی خالی پیش که کم 280 متر اکا جونی ما تو درگم ایفیر ناو سر اولش کنش درشی گفتم اکا جونی ما هم رقمو پرای بوکس اکای حاجی خلیب جون صبر کوز خلیش هم متم بوتونه است اکا جون میگم صبر کن متم دو رقم خلیش بوتونه است اکا گام ما دیگه در جنون کار نداریم که پلنگو ما دیگه در جنون کار نداریم و در انا فای کار داریم نینجان سایدلی ما با نینجان سایدلی میفخمیم شوی پلنگو ما با نینجان سایدلی میفخمیم شوی ما هم اکثر شوی پلنگو این اکثر بخشی تلیکادی نه بازی اولش سر بگی سکو همون را اول تماشا کردی سر بخش کردم من را میگه که اکثر چیز سر همه بکنم یا میره دلشه زنده و شیردن هم اکثر شده جانونا بهار شده است کمی آی مختار احتمال شیرپالان کروتون احتمال تعمیر داشتید اکا علی جان شیرپالان 400 دیگر نونا اکای تجیکی جان 1500 دیگر نونا اکای برادر جان 1100 دیگر اکای شوری شیرپالان 600 دیگر بریم اکای ما شیرپالان رو رقم 1 اکای مو 20 رقم 2 رقم 2 شیرپالان 22 من شیرپالان رو رقم 3 20 رقم 4 شیرپالان رو 21 رقم 5 شیرپالان 12 رقم 6 20 رقم 7 شیرپالان 20 انا که کجونمک بول کیچ او رقم 2 شاکا او میگه شیرپالان انا ها بوسو چرا تو افات رقم درست کذا انا ها باش چی بگیم دیگه که رقم میذاره رقم سمری پایین پاس اپرین رقم اکای ترین کلام صبر میکنه شیرپالان میشه گام پنج پول پاس تریکه رقم 5 اول اکای خروسون اوشا اخدو اکای خروسون همجا ای اکای ترینکتی جون همه اکای خروسون نیسای 5 اخدو همینجا بسو اکای خروسون اکای 5 بعد اکای خروسون اکای ترینکتی جی اکای خروسون شیر نر صبر کن اوچا کتی رفته که در اکان صدقه شیر نر میرسینه اول بو خوریم شما میتونی اکای خروسون 200 دست و دورا کویا این طرفش و طرفش شیده میشما کنیم ما دو رقم سمری اوش شما خیلی خروسون کنید نره دارشی اکای علی جون شیپان در 5 پول پاس کرد 300 گرم ماشینا اکای تجکی 1300 گرم ماشینا اکای برادر 900 گرم شیرنا اکای شوری 1100 شیرنا اکای خروسون رقمی 5 شیپان ما تو 200 گرم شیرنا نره دارشی مهمه رقمی 3 شیپانگو 3 22 رقمی 4 10 رقم 5 12 شیرنا رقم 6 شیپانگو 11 رقم 7 شیرنا 11 رقم 1 اکادونیما 10 رقم 10 اکادونیما اوش 4 رقم 2 3 دما او اکای شدی مخش چلانچی بریم دارش مخش چلانچی رقم 2 رقم 3 میریم اکای شدی 10 شواکا اوش شواکا رو میگیم سه دما میونشکنی کن یک گلی گامل اکای جون یک ایزورشو میکشن شیرنا یک ایزورشو میکشن شیرپالانگو بوری پیش شیرنا همه کسا شما اکادونیما روز اون باشه بگیره دست روز یک عروض باشه بگیره دیگری بردوز میریم دلشی اکای ترینکاتولی دیگه خیلی شیرنا سلامتو چرا که میریم ای زنده باشه کجانی ما انا ها دو رقم 3 میریم اون بود دو زدن رقم یک ایزورشه میکشیم انا ها یک شش میتونم نه 20 شده می اکا علی جون شیپان تو 100 روبل دیگر تجکه کجای ما حضور آن 100 روبل دیگر اکای برادر 700 روبل دیگر اکای شوری 1600 روبل دیگر اکای خراسان او دیگر می دارش رقم تهری رقم 3 10 رقم 4 22
رقم 5 بسیار 6 11 7 12 یک شیرینه 20 10 اکا رقم چهار رقم 5 اکا حاجی رقم 5 بتون شیرینه شما رقم جانو ما هم اکسخ شما حاجی رقم 5 بتون اکا میرین زنده و اکای خراسانی رقم جانو ما خشان شیرینه هزار احمد کردی بازی کن مگه میرین درشی 5 3 علیش آدمای دون روز پا اکا بیتون اکا حاجی 5 آدمی دون علیش کردی اونشد میم اکا دیگه نبودی تکبیر زنده از اکا دیگه زیاد اکا خوشتا میتونی شیر پران جون چی گفت اکا جانی ما یا او بود ما داوود شده بود پاسوی بنش فقط دشو جون شیر نه داورا میدونه اکا جانی ما پنجه ما سه اکا دشو آدمای دون رقم علیش کردن 14 رقم پامری اکا ترینکر رقم سه اکا شیرنا سه اکا ترینکاتجی رقم سه اکا میرین اکا علی جون 100 روبل دیگر اکا دیگر رقم 35 اکا نه 100 روبل دیگر اکا بخت برادر جون 1100 روبل دیگر اکا شدی 1500 دیگر میرین آدم میدونه اکا رقم اول آدمو میدونه اول رگرف کنه اکا شی نه میرین اکا حجی رقم اکا دیشوجون چه میشه ما چند است ترین کاتجی رقم 3 اکا شنا سه اکا دیشوجون خود را پول زدن اکا دیشوجون اونجا رقم 2 خالی بود در جا اکا درام میگیری حساب تو جواب دادی نبودی اکا جون ما ترینکا تجی رقم 2 رقم 3 اختای ترینکا تجی رقم 3 اختای که رقم 3 400 پاو 300 دیگر اونا اکا دیجوری حاج خولی میشه رقم تشینا بامشی پرجیبا نکا میریم 5 11 6 10 7 12 اکا دیجوری صبر میکنم در رقم 1 20 2 21 3 10 4 osh çarka bu bistidi. Çoğu zaman kan pambe şerima. Ola kad diyor خلو بشم میجنگیم در اکادون ساخت تو فقط شهر سخن کن. تو پرو سلام دوست ما اوچا ده بنز اکادون من اوش شد میرم. ای سمرا. یا کسی نادر نمیدونم شنا. çoğu zaman kan pambe şer falan o زنده و شنا زنده است. Benim dersi زنده و شر falan o benim. Gül treza akşama deriz. Ana ha gül da otar kadın. Temeduna piştanşa sağ kadın. Oğlu şey falan o üstten atma nenjuru saydali al. Seyiruz mu hiç kudagi ne semege ku. Au da ya khoşa o ana ha. Şu ara kan pay melim dalşi. O şan şehirler hazır 800 800. Zagi olsa 600 bu. Melim dalşi. اما اکا علی جون او اکا تجک جون شیر پران سونا 700 دیگر شینا اکا برادر جون سونا 1500 شینا 1100 اکا شدی جون 1400 شینا اکا ترینکا جون 200 دیگر اکا جون من داشت من رقم 5 12 6 11 رقم 7 11 رقم اکای علی مو 20 رقم اکا شدی مو 10 رقم 3 11 رقم 4 چی بگیم اوش شام نه 11 بوده رقم 20 بوده 11 11 20 20 زاد دیگه 20 نیست 11 11 12 11 11 10 رقم یک اوش شام 20 زاد رقم دومه شیرنا اکای علی جان اوش شام شیر فلان اوش شام جان من وین دارش زنده و سربلند و خانواده بوی جولیان اولرهمه از قرار گل سیاه تا آج زوهر کردم ها مشکلات گیتی را سری پاورات را تو پرسه هم خوشن یک اوش شاگه رقم زمینیم میدین دلش شیرین اوش شما اکتر میگیم او تو توانه دوستان را گم نکنه انا ها زنده و شکل من زنده و سربلند دو خانواده شوین توی در این خانه مبارک شد شما در کلونو شما دین
میری اکر رقم یک زدم وشا رقم دو میری دلشی پرانگو اشاق اکر میگیم اکر الجون نکنه سر رقم یک از اون نوشیدن پس دل دول اکر الجون او بودی 500 نوشیدن اکر تجیکه شیپان 500 گل نوشیدن اکر برادر 1300 دیگر اکر شدی 1300 روبل دیگر شیدن اکر ترینکاتیجی 100 روبل دیگر رقم دو 20 3 20 4 شدن 11 5 12 6 21 7 30 1 10 اشاق رقم 7 رقم 7 باکی زد اشاق با میگن سین پیتوخای چخاله پیتوخای همون مدل دانش بگیرید اشاق را میگن شیطانان اشتی بدن شما برین جانونا با هوش دست بکنی اوی 7 رقم یک رقم شدن زنده و سربلند خانوادشه همه دا بور بوری همه دا پشتری این نه کمشیره نه میجنگیم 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 اما ها رقم یک بریم درشید اما کدونه ما که باشه رقم 7 رقم یک رفتیم زنده باشه کدونه ما زنده و سربلند خانوادو باشه توی در این خانه مبارک شامل درشید اکر علی جون شیپان 400 شینر اکر تجیک شیپان 300 شینر اکر برادر شیپان 1700 شینر اکر شدی شیپان 1200 شینر اکر ترینکا شیپان او من درش اکر امرو خوشا خدون مایلی رقم 1 3 کرول اوشاکا 2 10 3 1 3 توز بیان 11 4 33 بده 5 21 6 21 7 20 رقم 21 اوشاق رقم دو میریم اکر ترینکا رقم 3 پاسکل شینا اکر ترینکا تیجی رقم 3 پاسکل شیپارم میریم یک رقم دو میریم شیپارم بور بورید پیش نوید همه سخت شما خدونو میریم درشی یالاکی میریم شیپارمگو میریم درشی یالاکی تا اکر دیشو پاسکل رقم میریم شینا کچ میگه اکر ترینکا تیجی رقم 3 پاسکل نیازه رقم دو رفتیم شدن زنده و سربالان باشه اخیدونی ما همه سخت شدیم دوست اون باشه که گیریم رقم 3 جواب تشینا دوست اون باشه که گیره دست دوست یک عروض برخوزن بیایی بردور میرین درشی اکر حجی قولی جون اکر ما جواب تشینا پاس بشه پاس بشه پافتو بشه پافتو بشه کجون جواب خیلیت میری درش اگر کسان داکایی اکر دیشو داگانی میرین درش اکر جون اکر علی جون شیپان سر شیرینار اکر تجیک 100 دیگه پارتر اکر 35 اتوی 100 نمونه بخشیش اکر برادر جون 1500 شیرینار اکر دلشو جون 1100 شیرینار اکر ترینکا تیجی رقم 3 جواب تیم نیست اکر دلشو جون رقم 3 میگی شیرینار اکر دلشو جون رقم 3 بتون اکر جون اکر دلشو رقم 3 میرین درشی اکر دلشو جون رقم 3 اکر رقم میکنیم میرین درشی bu zinde و شکا هم اکثر شد پرنگو اکر دلشو جون پارتی موزه سر میکن شیرینار بور بوری پیش روی همه کس میزن اوش بدن شاشرینار جانونا بها شده است تو کمی اوی گلی گنده مای خدا این در شیشه پرنگو اکدون پولش اومده 300 دیگر شمونا اکد دیشو جون آمده شینار رقم دو میکشن شده پرنگو
رقم 2 آمد اکجون 21. رقم 3 22. رقم 4 10. رقم 5 10. رقم 6 20. رقم 7 21. رقم 1 10. رقم 3 اوشا اکرم چوربه اوشا اکرم میگیم او میگه اکایتی انا تجربه شی فلان تجربه فلان اکرد رقم فاکتور رقم 6 5 شینا به رقم 3 رقم چون بود اکای شده اوشا چاکا به داش زنده اوشا شی فلان هم دا بود هم دا پیشایی اکو یا گلاکی میگه دلش یا گلاکی یک لایه تو چی یک لایه تو اون چی یک لایه تو بدن دانو وسط insan milyon onunla bir tane daha olmasa Seza kami çoğu meri darşkına. Akademi Seza kami çoğu meri darşi. Good boy hamara treş ravi. Ey na konu nakadın o ana ha. Oğlum. Ana kami Seza kami çoğu meri. Akay çocuk ediyorsun çoğu meri şey falan. O pançaş. Hardara kamot pastora şerina. Meri. Ana akay Ali John şey pasta 800 ona. Akay çocuk ekta sande partoy. اکای برادر 1300 اونا 1000 اون اکای انا شد جون اکای دیشون 800 گرم شنا 300 داشت نه درشی ها باشم رقم رقم 4 10 رقم 5 اکای تجربه مو 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22. Akoyim var ama rakam hafta rakam şey var ka 300 rubli. Mere şey parango var adro. Ako hafta rakam şey var ka men daş la bugani la bugani lo ay rakam yak men çorna pırsda ga va çoğu duran akay barodar çor agar va çoğu duran şaş pan akay teceki akadyon akata mekan şaş pan şeyler mere rakam yak de soy boş. Akay şodijon akay alijon joğum öte şerenar. اکای شدی جان اکای علی جان جواب میشه پارانگو اکای علی جان خود 800 بودشه نه او اکای دیجان در اکای دیجان تا اکای علی جان 800 بودشه نه 800 بودی اکای شدی جواب میتین در پاس میکنه اکای جان در پاس کنه اکای دیجان شدون اکای شدی رقم درام میدرو وارد من درشی اکای علی خودمون رقم کمگی شه نه اکای علی جان خودمون رقم کمگی شه پالان من دارش او میگن شروع اکا علی اکرا پیش میکنه چیه تو خواهش کنه یک بارا گاو نه اکا علی جان یک کم میگه بارا می دروریم میریم گاو نه بکنه اوشا 1800 تو بود تو ویگرام انا بود تکوی دلا بود تکوی دلا شوینا 1800 اوشا بریم اگم سمی شی فراغو بریم اگم سمی هفت نشون رقم یک میلیون شوینا اوشا 1800 قدم ازش شوینا زنده و سربلند و شیر پلنگو زنده و سربلند خانوابادشون همه دا بود همه دا پیشنهایی او میگه شیر پلنگو گلم دا او تا کردیم که فنفان از تا کرد اکل منسوجان سلام علیکم خوش آمد اکل منسوجان رقم فولی نیست نکی صبر میکنیم میشه شینا صبر میکنیم میشه اکل او چه دمون تکا جون یک میکشیم 1800 او شوار کدوم بزنم چی گفت اکل منسوجان شینا ها بگید او شبونه بود بجنگ کدوم نه رقم 4 اکای برادر 1000 دیگر دون اکجون تجربه رقم 6800 پاوی خرد 100 دیگر نشینه اکای شدی شیرپران ختمی در رقم 700 روبل دیگر اکای علی جان ختمی 500 روبل دیگر این درشی گاب نیست اکو هیچ قطعیش که اگانسی نرم اکای تجربه ما دیشینه اکای تجربه شیرپرانگو هیچ قطعیش که اگانسی نرم شیرینه میرم اکو هیچ قطعیش که نتاجا میکفون شیرینه اکای تجربه آمد اکای تجربه 6 سوال بود آمد وشون میکفون شیرینه یک کده میره 500 اکای شدی یک کده 500 میره شیرینه اکای تجربه آمد اکای تجربه اکای شدی جواب اکای تمام کفون شیرینه اوکی بدای اکای تجربه همینجا اکای تجربه
من در شکست میزه آش شاشه پلنگو دو یک پانسد که در رقم یک 12 2 10 3 20 4 20 5 11 6 11 7 21 7 تا اوشان کنم می داشتیم 7 و 21 زد او میگن شیر پلنگ او شاکای برادر بریم دلشی بولچی میشی زنده از هر برند خانواده توی در این خانه مبارک شد او شاکر میگیم اومد اخیده و 21 اکای مو زن هفت زن اکای یک رفت میشه اینا زنده از هر برند خانواده بشین توی در این خانه مبارک شد ایلا بگردی ایلا بگردی اولای از مازن نونوی دفتر بمزه دفتر تا میبرن نونو تکی میپزه او میگه میشه زنده باشین که پلنگو گرد نیست یک تاش گل ارکو میسیم اکنون از همون خونه میشانیم چی رقم یک کرد گل میکنیم دالش بیده اکای علی جان شیپان 400 اونا تجکه اکا آقا میشیم اکای برادر شیپان 2600 اونا شیرینه 1200 اکای شد جان 600 اکای دی شد 700 شیرینه میل درش رقم یک 21 2 21 3 20 4 11 5 20 6 12 صافی خون سوان رقم 7 31 اوشا 7 من دالچی اکایی انا تجکه پافتور شیرینه رقم 65 اکای تجکه جون پافتور رقم 7 رقم 1 من شیرینه اوشا اکایی انا واردار او میگیم علیک سلام صافی خون من دالچی هم اکثر شد پلنگو زنده سربلند باشین برد بوری همه دا پیش روش شیرینه من دالچی اکایی تجکه جون پافتور رقم 5 6 شیرینه من جانونا بهار شده است تو کای می آید انها اکو من در شکر اخنده باشم مرحمت گرم زکر تجکه جان شده جدو بکرستون زنده و آباد و سلامه و شکر سینو رقم 5 من دالچی اکای سینو رقم 5 شیرینه رقم 6 شوله اکای سینو رقم 5 اکجون رقم میکنیم اکجون رقم 6 شوله که میگه شیرینه اکای علی جان شیپان 300 دیگر نمونه تجکه جان خشون اکجون ما اکای برادر 3000 دیگر نشینه اکای شدی شیپان 26 اکای 400 دیگر نشینه اکای شدی که اکای شد اکای منصور در جا شیپانگو میسیم اکای شدی خطا تو 500 دیگر نمونه اکای دیشو 600 دیگر نمونه اکای منصور رقم 6 اکای میکن شینا بریم اکای منصور رقم 6 اکای دام جبده اکای سینو رقم 5 اکای میکن شینا بریم دالشی اکای سینو اکای منصور فاتن بوزه دوام بده بچه‌ها دام جبدیم برد باریک پیش روی اما پولی کرولا بگاری جبگاری شد اکوم عدیمی راکتاچام ششلینا اکای منصور اکای سینوجو می پارتو میکروفون شدنا ها کساخ شان اخدانی زنده باشین او میگیم اوه چا اکای سینو اکای منصور تام پارتو شدنا که می مختام سلام اکای منصور پارتو شدنا اکای منصور رقم 6 پلنگ راکت هم میکنیم اکای سینو 100 رول پارتو گیرن که 100 پارتو او میشیم اکای منصور اکتر که اکای منصور رقم 6 جوشه که
منصور آقای منصور مجموعه شرینار آقای منصور مجموعه نگیره قبل آقای دیشان پول کنه بده خدمتیم اول با خالی بشه رقم با خالی بشه شرینار سب میکنه با خالی بشه آقای سنور آقای تشکر که صدر پارتی پول دو شرینار آقای سنور فیلم پیش میکنیم بیا آقای برنسه فیش بشن آقای سنور فیلم پیش آقای دیشو شش یکم بود تو آقای مدنا آقای دیشو شش یکم 500 میمونه من درشی او شما کدوم بده رقم یک میمونه رقم یک 10 2 11 3 10 4 11 5 20 6 22 7 22 اکو مرحمت وارم بدون 300 روبلی سوری کنشم بریم اکو وارم بدون شد پرانگو 300 روبلی بریم وارش رقم 6 رقم 7 مرحمت اکو وارم برای 300 روبلی چند دارم اکای علی خود 300 او شینا 300 او اکو مرحمت آدمو بدون 4 بدون شد پرانگو آچو میدونه شد پرانگو اکای شودی اکای د کی بود کی بود اکای دی شد پس دارا یک پاس نشه پرانگو من دلشی اکوی ورادرو هستم که مرحمت شیرین بجنم سه پرانگو من دلش شیرین من دلشی اکای شودی جون اکای دی شودی شد پرانگو جو میتونه کو نباشه که پاس که بری خد بین هر چون بکشین شینا اکای شودی درم در وردای اکای شودی رقم ده نه اکای ورداش اگر بدون 4 اکای برادر در را اگر بدون آدم میگم بریم اکای دی شد سه اکای دی شد رقم 3 رقم 1 5 خالی مونسته شد پرانگو آدمو رقم 1 5 دوباره 300 روبل خولی یا میریم او میگن شی پالانگو زنده و سربلند خانه باشه تو در این خانه مبارک شوه او میگن شی پالانگو رقم 1 5 خولی شی پالانگو رقم 1 5 میدونم مکدون رقم 1 5 خولی یا دوباره 300 روبل من در شهر زنده و شیرین همه دا بود بورین همه دا پیشتری شیرین ها مکسا خوشون اکون بکن رقم 5 دا بود پلاتر خولی یا بعد دیکن یکی منصور رقم اگه تا که پول نپارد شیرین رقمش رقم دیشود رقمش شده من دارش زنده و سربلند و خانواده داشتیم تو در این خانه مبارک شد او میگیم میرشه فرانگو او میگیم شاید شده رقمی 7 می مکدونی ما زنده باشیم درو بارد 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 5 6 میاد دلش مکدونی ما انا که برادر جان گفتم رقمی 4 اکای برادر 2700 روبل دیگر رقمی 2 اکای شدی 200 روبل دیگر اکای دیلی شد رقمی 200 روبل دیگر خواه 1560 کده شد اولا اکای رقمی شد که دوبلت دیر کده کما رقمی شد اکای دیلی شد دیگر کنده مریم رقمی 7200 او شاید کنده میدن 7 21 2 11 3 21 4 20 5 21 اکو سه رقم 21 400 مرحمت سه رقم سه رقم وارد اکو ما سه رقم وارد کرد مریم دلشی از طریق کارتو اکو هم کسی میدونه نداره باید سه کس بکشن شیر پالانگو مریم در 400 روبل که میدونه شیر پالانگو رقم 2 4 سه boş وارد شد 7 3 5 7 3 6 مریم دلشی 7 نشون از میرین شیر پالانگو اکای برادر 4 شمه در وردای اکای برادر 4 شمه در وردای میریم
Dira hiç kanamadı davaya 4 sarıla şey parango. Dira davaya 4 sarıla hiç kanamadı dira şey na. Dira akay şodi pas mı ki şey na. Akay şodi jon cevap mı şey paran. Akay şodi rakam dira mıdır var. Men ne kaşmaga rakam mıdır. O şah kadın akay şodi dışarıda dışarıdan farklı. Burd bori peş rali şey parango kadın mezana. Adana. Hazır dışarı bu. Hazır 8 o şah kadın mezana. زنده و سربلند خانواده داشتیم توی در این خانه مبارک شد زنده و شکر یا لکی بزنیم شیپالنگو یا لکی بزنیم بریم درسی همه در بود بریم همه در پشتری کدن از آشی بدنشان شیپالنگو دل در آب سر کردیم کفان سر کردیم دل در بوله ترکتر به بند پیره یعنی ها ای جانانا بهوش دست کردیم اوی دل گندمه شد دست کردیم مردمه شد او مگه میشه تمام هم اکثر شاینا زنده و شکلونو برد بوری همه داد پیش شوی همه داد بریم اکو یک دیشتر دمیم ده سه دواره بود 4 درواردن بریم در 6 بوری اگون رقم یک رقم 6 بوری 1 2 3 4 5 6 اکای برادر افتاد شپاران 2 300 اونا که شد 200 پاده میکنه از 800 شما ده هم در برد بوری هم در پیشتری رقم 2 یک 3 10 4 20 6 10 7 20 رقم 2 او شاکه 1800 از تالین کارتوش پلانو هم اکثر شاکه دونم درشید آن اکمل اکای شدی اکای منصور رقم 6 میگی چه نه اکای منصور رقم 6 میگی اکای او شاکه شدی من درشید اکای منصور رقم 6 میگی اکا او اکای 5 خوله شی پلانگو اکای دیشود 5 بتون دکجو دیزا اکای طرف او شاکه میگی 1800 بود بود پیش داری من درشید با بیشتر میزنم او اکای رمز اکای 5 اکای میگیرم اکای رمز اکای 5 اکای من درشید سلام علیکم شما دکجو شما لی اکای رمز اکای 5 اکای رکتم من درشید زنده باشید شما اکای دیزا اکای طرف او بود بود اکای رمز او میگیم اکای رمز اوجو اکای 5 اکای رکتم شما من یاد کلاش بوسول شما من انا اکای شروینا اکای علی جون شیپانا اختمنا 100 روبل اتو 100 روبل دیگر اکای اکای انا برادرجو افتاد 1100 دیگر نشینا اکای شودی 1600 1500 دیگر اونا اکای دیشود 100 دیگر اونا اکای رقم 6 اکای منصور 600 و 500 دیگر اونا اکای رام شیپانا رقمی 5 اکای اکای روی پارتال شیپانا دفتر خونه برون بود دوره هم اکساق شد شیپانا گو هم اکساق شد اکجونو زنده و سربلند خانه آباد باشیم شیپالنگو زنده و سربلند خانه باشیم بریم درش بولش میش اکای رمجان کجا شیش بینه بریم اکای رمجان پارتون شیپانه دفتر وارد جد کدنه چه بکنیم بو چکلر بوده اکای رمز اکای 5 کجا شیش بینه او میگیم او این اکای مفکریم 1000 پارت و 700 پارت میگیم پلی بیویا بوزه سفنمه پلی بیویا بلک اکا بیاید کلی تریزا اکا 500 پارت اکای رمز 400 روبل دیگر شما اونا بریم درشی رقمی 3 10 رقمی 4 21 اکای رمز اومد اکای رمز اکای 5 اکای رمزانی شدن اکای رمز رو بکفنمش اوه اکای 5 اکای رمزی مو 10 اکای 6 21 7
12 1 10 2 11 21 اکو مرحمت برام بده شیر پلنگو 300 روبلی سویگو رقمو اکوی برادرو مرحمت شیر پلنگو برام بده 300 روبلی براش رقمی 4 و رقمی 6 مرحمت اکدونو برام بده شیر پلنگو میدونیم اکدونو ما 300 روبلی کو اکدونو ما کی میدونه شیر پلنگو رقمی 2 رقمی 3 رقمی 7 رقمی 5 رقمی 1 جواب میدیم اکای شوری جون جواب میده اکای برادر جواب میده اکای علی جان رقمی اکدونو وارد میریم اکای علی رقمی 1 اکای شدی رقمی 2 اکای برادر رقمی 7 میریم رقمی 5 اکای رمز رقمی 5 میریم رقمی 3 مخولیمون تشه پلنگو اکو رقمی 3 مخولیمون دستا چی بالا میرین دلشی او میگیم رقمی 3 اکای شدی اکای شورا نموده اکای اماتی بود اکای دلی شد میرین شه پلنگو هم اکادونه ما که بوش شه پلنگو رقمی 4 نشونه رقمی 5 میرون رقمی 3 مخوله چی بلو شرینا اکای دلی شد نموده اکادونه ما شما اکادونه هم دا بود بوری هم دا پیشنوی زنده و شرینا زنده و سربلنده خانه آباد باشین توی داری خونه مبارک شود همه پولی کرو گردی نوشی سر میریم اکادونه ما اکای شدی جو نمیدونه اکا نداره خیلی اکای 5 میریم اگریم یک کده 500 اوکی شیدن رقم یک کده 500 اوکی شیدن میریم رقم اکای علی جون خیلی 100 پارتو شیدن رقم ایده اکای شدی جون شید پارم تا 1200 شیدن رقم یک اکای انا برادر جون اکای 1800 شیدن اکای رو مجموعه ده 200 روبلی شیدن نتوی 100 روبلی دیگر میریم دلشی دو یک اوکی بده خیلی همه دا بود دوری همه دا پیشتری شید پلنگو او شاه 1500 روبلی رقم 5 اکای رو مجموعه رمز شد 6 5 اوکی 500 6 کی بود اکای محصول 6 5 اوکی شیدن اوکی بده رقم 5 3 توز 6 10 7 20 1 11 2 20 3 20 از تالی کاکو او شاکم درش رقم 6 اکایی رمزجون او میگم اکا شیرپا او شاکا میرین دلش بوری پیش داری او شاکا میرین پونی کرولا بگردی جمگردی لو خولای ازامازان نونو دختر دمازان به پاتا میبرن نونو تسی میپزن میرین همه زن رقم 6 تو تا چشم کشه پاگو همه دا بوری همه دا پیش داری زیندان سربلند خونه بودشین همه کسا شما نکنیم او شما او 200 حداقل دارم میرین رقم یک اکا علی جون پافتوی شینن 500 شد گامل اکا علی جون پافتوی شینن رقم یک اکو میتونه رقم خودش شدن می جنگی رقم 500 رقم 6 رفتیم یه زینده باشه شیلی نه اکا منصور رقم دا 500 میتونیم یک پافتور تا اکا علی جون ما رقم کنه میگیریم و یک تو دنوی سران یک پافتور باشه شیلی نه دفتر رو وارد شیلی پلنگو دفتر نه واردن ها قول کل برو مزمین بریم حالا که شیلی پلنگو که باشیم اکای علی جون رقمی اکا جون ما رکتا میکنه شیر پلنگ جون اکای برادر رقمی 7 رقمی 4 اکا جون ما 2800 داشتی 1600 دیگر اکای برادر نرین دلشی اکای رمز رقمی 5 اکای رمز رقمی 5 100 داشتی 1000 گو انا 200 زدی بگیم 500 وقتیم 1300 میمونه 1200 دیگر میمونه کارتا دا بوزی میرین دلشی پراوینا که رام جون پراوینا اکای منصور رقم 6 اکای منصور 500 داشتی 1000 میشه 900 کارتا دا بوزی میرین دلشی اکای شدی همجا اکای شدی جون رقم 2 گپ تموم اکای شدی گپ تموم
1200 1100 روبل دیگر بمونه که گپ تموم. بریم اکای دلی شد همینجا اکای دلی شد اکای دلی شد رقم 3 اکای دلی شد رقم 3 اکای دلی شد رقم 3 شیپاران 100 داشتی آشی حالا که شروع اکای می پولا می پارت میریم اکای جون جوشی نه برد بوری پیش داری او اکای تینکی چهار پاس داد کارت تا سال 10 15 پاس کردن که جون اومدی بریم دالشی زمین تکی چهار پاس کردن تا شینا چهار اکای بارداره اکای روما 1000 داشتن اکای اون بریم دالشی güzel şaka man yaptığında şey tadı akar milyon şey falan tamamen 500 akar 600 par tuğya merin dalşı. Vuruyor خودش şakalar rakam ediyor rakam işaret. Biz rakam haf. Biz rakam ya. Biz rakam da se 12 4 21 5 22 oşa merin dalşı. اکای رام رقم 23 دا بودی پراسه بودون چینا اکای شدی نیست وقتیم اکای رام رقم 23 دا بودی پراسه بودون نکا من بودی پیش یا شیپانو هم اکثر کنه که نو 5000 رقم 6 میگم یا لایک نمیشه شیپانگو یا لایکی ها تا رقم 5 رقم میری زنده و سربلند خانوبو آها زنده و سربلند خانوبو بشین یک گل کرد اکای علی جون تو فقط سخن شینا خاص خواهد کورشان یا سوکتا اکای شدی میگه است مثلا چانس میشه که اکای شدی است میگه او هزار گذشت رقم دیگه پاس میکنه کارت نزنم من 5000 رقم 6 میریم بعد دیگه پاس تمام اکای شدی تو نمی توز چون تای کارت اکو میشه رقم دیگه بعد از اون اگر نزنم پاس بده میریم ای بلا یک گل افتاد اکای جون بخشی 400 مثلا اکای باردار 1400 ماشینا اکای روما شیپانجو اکای رام رقم 5 رقم 3600 ماشینا اکای منصور شیپان 800 شینا اکای شدی 1000 مملکت پارت او میشیم اکای دلشوجون شیپان تا پاس کردیم درشی 6 21 7 اکای نیمه شو اکای 11 1 20 2 11 3 22 4 20 5 21 رقم سه اوشا چرا بگیم تاکای ترینکا یا یک پاس نکرد دو پاس نکرد شینا درامگی یک ترینکا تیجی شینا اکای ترینکا تیجی رقم درامگی شینا یک پاس کرد نیست درامگی نکرد من سه اوشا تمام ترینکا تیجی می پارتای تویش بریم اکای شدی جو پاس میشه پاس میگه دو واسه بریم راکت از کشینا سه زن رقم چورافی اوشا رقم میگه یک گلی که میدوشه رقم یک گلی اکای ترینکا تیجی می پارتای شینا بریم هم بود بوری هم مال پشتای شیپالانگو زنده اورجا کامنت رقم خودش هستن بازی میکنه شیپالانگو 3000 رقم چند خوره اکای نهیم مردون نه رقم دو خلو اکا گیرتی باز میرسیم با رقم خلو میشه بازی میکنه شیدن بریم 3000 رقم 4 رفت شیپالانگو اوش شواکارا اکای علی جون شیپالانگو 300 روبل دیگر اکای باردان تا 1200 روبل دیگر اکای رام تا 2000 روبل دیگر اکای اکای منصور 600 700 شده متنم میکنم اکای شوری هزار تارو میکنم تجکه گام نیست اکای گام نیست تجکه 400 پا انا اکای ترینکا 400 پا توفتا رقمی درامتموش 300 روبل دیگر شما مریم داشت ده اخیر اکا مریم ده اخیر اکا ده اخیر که یک مزه همه تا گزوندگی اول میگو تو آخر که نمور تنبوره نیست خوی اینی میخو خدا جون
یک دست توز کشیم شینا بریم. رقمی چند زد بود هم پیشمی 3 دادن رقمی 4 بریم. رقمی 4 20 5 10 بارو چک جون. رقمی 6 20 رقمی 7 20 1 اوش شکا 3 توز 2 21 خود نکشد 20 دا اوخیر خاک جون. هم اوخیر رقمی 11 رقمی 2 اوش شاکه میگیم درشی 7 شد خاک جون ما مرجان هم بکشیم بوزی اکا بوزی خانون دوشه نه دکجا اون اکاکی انا ترینکا که 3 توزان دیگه کارتا بونک شوی من درشی رقمی 11 رقمی 2 اوش شاکه من همه دا بود بوری همه دا پیش داری ای همون میگه من درشی مریم یا برکه رام زمین خالیش دیم یا کارتا گولی کشم دیم یا رقم بسه توزا کمی نکنه بسه دو بسه توزا ما همون رقمی دا نک شدیم کگن گولی همون دو زیرا نک شدیم همون دو چه خطی ما را آدم که بسه توزا دکی جون مگه که بسه توز بزنم تو با نک شدیم رقم میازه رقم دومه او اکل سرجون توزی دادست آدم جنگلشه نه ما در خالی قبلگی ما کجا میدونم شینا چی گفت در بازیو من دالشی اما اکل علی جون شیپان 300 دوشه 2200 پدرکا کجا ای تویست 1900 کجا 200 پدرکا کجا اکل برادر شیپان تا 1000 او اول اکل رام شیپان 1800 او اول اکل منصور 600 او اول اکل ترینکت 200 روبلی او اول من دالشی اکل بخدا قبل از که تیجی جون رقمی دو یک خودم شکر نمیفهم بخدا 25 نمیفهمم 3 22 4 11 که تیجی شما که رقمی 5 20 700 رقمی 6 11 7 10 آنها ها یک شی پرانگو 20 رقمی 3 و شما رقمی 4 مریم زنده و سربلند خانه آباد باشه شما زنده و سربلند باشه مریم دلشید قبل 14 ها نمیخواه 3 رقمی 4 مریم شما زنده و سربلند باشه اما دا بود بوری اکل معروف که بگیم تایید کنم قبل 14 تایید کنم رقمی 3 رقمی 4 مریم زنده و شاید هم اکسخ شما شد پرانگو یک لایک میتونیم من درش یک لایکی یک لایک زنیتون چی؟ رقمی سر آش کمی رقمی 4 رفت شده هم اکثر شما شیپا و اگر اکثر سری نوهش بکن شینا سلامتو چون اکثر مریم اکر علی جون شیپا هم 900 روبلی دیگر اکر برادر جون 800 روبلی دیگر اکر رمز 2200 روبلی دیگر اکر منصور 600 دیگر اونا ترینکت 100 روبلی دیگر اونا ترینکت دیمین درشید درش رقمی 4 10 4 21 رقم 5 15 رقم 5 20 رقم 6 16 22 رقم 7 17 11 رقم 10 وطن بح بهترین رقم 2 10 رقم 3 22 اکو رقم 6 رقم 3 و رقم مرحمت 300 روبلی اکای سری طرفش مو گرمش نه ولی که رقم 6 رقم 3 میرین شیپالنگو 300 روبلی مرحمت شده میرین 6 3 و رقم میدون 300 روبلی شیپالنگو سویبو رقمو 1 دوره خولی بردگی خوشد گرم زکرون یا اودام دوره اکای برادر نپرزه 7 چوب اکای برادر 7 چوب زمین نپرز تجکه 1 تجکه 1 اکای رامز 5 اکای رامز 5 دیام خولی شد تجکه 1 2 تجکه رقم 1 2 اکای دکرون میرین دارشینه همه پر شد او شوا 1800 اکای تجکه 600 میپرتن شینا میرین دارش ها با خولی بشه تا بودی پلاسوی یک شو همون شما طرفوی سور دمیشید آنباشکه یا نمود گرمه میرد یا نمود گرمه میرین دارش شیرنا میرین دارش بول شد ای زنده و سربلند باشین خانه آباد باشین توی دارین خانه مبورش شود او مگین شید پرانگو ای زنده و سربلند باشین
همه بود بوری همه پشوی شعر زینده سربلند خانابادشون همه قصه شد دوست اون باشد که گیرد دست روز یک عروض بر خود گیرد دیگری بر دوست برین دلشی برش میرسی اکو یا لایکی مزن شکرانگو یا لایکی لایکی میگه من درس لایکی او شان 1800 تقدیم مزنم انا که شیپانگو رقمی 6 نشان بوده 6 نشان و رقم نبوده اکای سریون بخشده دیگه بابا تایمان پرسی من اونا شما نمیبرم ده هفته نبود نماز میرم همین رتبه همون جمعه کن جبران بیشتر کن چون بخیر میگم میره خیلی من ندیدم مسئله چیه پاک مسئله آمد اکجون آمد اکای سریون من 17 18 15 سال روز دارم کار من میاد در خدمت مردم اکای برادرجان شیپان اختمان 200 دیگه 800 داشتیم اکای رام شیپان اختمان 1900 دیگه تجکی آمد روز آشیم هر شیپانانگو کده بزن 1800 رو آش تانشان کده بزن رفتیم اکای 7 22 1 20 2 11 3 30 4 10 5 20 6 11 اکای میشه اوش چاکای اکای 4 میره دلشی او اکای رام اوش شاشید پلان اوش شام باسی بر میونشکنی دست بر میونشکنی من دست بر میونشکنی انا ها دو پاسو تمام دو تا دیگه خود صد دوری میره دلشی سیزا اکای 4 میره اکای تجکی جو بود میرسن رقمو خونی میشن میره تیمیز اوش شاکا ولی اکای اوش شام میگیم گل لبوره تریزا رزا اکای سایمون نوفه خوش میجوش برزا زینده و شپانو همه دا بوری ای جانونا بهار شده است تو کمی اوی وقتی گلی بهار شده است تو کمی اوی سزا رقمی 4 رفتن شیری نه ای آباد خانه آباد بشه شپانگو آباد خانه آباد بشه توی در این خانه مبارک شد اکای سرجان زنده و شکر اکای علی 800 یادونا اکای برادر آقا دونا اکای رمز سمهان هر چه گندگی 1900 جمعی 1800 3700 3500 دیگر دونا کرد اکای منصور جان 500 دیگر نشینا ترینکتیجی آقا دونا میریم درشی رقمی 4 شپرانگو 4 20 5 5 10 6 6 20 7 انا رقمی 7 شدنا 10 1 1 11 2 2 22 3 3 20 رقمی دو اوشی چهار کدوم میریم درس رقمی 3 دو کی بود دو اکایی ترینکا انا اکایی برادرچو رقمی 7 شد پافتره شدنا اکای برادرچو رقمی 7 رقمی شد پافتره کدوم ما میریم رقمی دو اوش شاینه رقمی 3 میریم دلشی زنده و سربلند و خانواد و شین بود بوری کش نوی همه دکتنو یک لایکی بزنیم درشی بزن رقم سرعت اکای برادرجانی من سی زد براد موی چوتی براد موی پچون یا تیچای براد موی من درشی براد موی رقمی 7 و 4 اکجان جوامتیم اکجان ما جوامتیم میرین درش آن اکجان دو کیزان رقم سرعتون درشی اوشا اکای ترینکا میریم اکای برادرجان 7 و 4 پاکتر اکجان آن اکای علی جان ما کروش شیپانه 700 رو دیگر و اکای برادرجان پاکتر کرد اکای رام شیپانه 3000 انا 300 دیگر دونا اکای منصور شیپانه انا 400 رو دیگر دونا اکای ترینکا شیپانه جان 500 رو دیگر دونا بری اکای برادر جوامت ما کجانی ما اکای تجکم جه شینا ای او میگیم اکای
TCK رقم 7 4 خولای کدوم شما şeyler. Akka TCK رقم 7 4 خولای. Neren dalişi. Merim akka canım mi cangem şey parango 7 4 خولی مشکلی نه akka برادرمون نیست. Akka برادرمون نیست. Akka TCK 7 4 7. Akka TCK رقم 7 4 رقم که şeyler. Neren dalişi. Akka TCK رقم 7. Adam akka saydı رقم 4 hangi bozuk şeyler. Ne? Akka TCK canım partiye رقم 4 خولی مشکلی şeyler. Au megim ben dalış au megim. جانانه بهاش دست بخوایم اکادمی پارتی میشه پناه رقم 4 خولی مونده سای اکو رقمگی باشم مرحمت نام 4 پستوی بیا تا لیودی بریم بله اکا در رقمگی 6 پارت دکه تجیکی پرایم نکا بریم دالشی اکا علی میگه چون اکا تجیکی پارتی اکا رقم 4 یک شی پانه تشنا 600 روبل دیگه بریم دالشی بریم دالشی شرینان او اکا بریم دالشی یعنی خوشا خیلی همه دا بوری همه دا پیش داری کدومی دا اوش بدن شاشرینار گله دا اوتا کدین کفون سار کدین بریم دالشی خیلی رقمی 3 21 4 22 5 10 6 11 7 20 10 2 11 رقم 4 اوش رقم 5 اکا لیجا اوش شاشرینار بریم دالشی بول زنده اوش اکا 100 پاس کده کمو بریم اکو رقمگی باشم مرحمت شی پالانگو رقمگی می جنگم شی پالانگو هم اکساق شما اکادمی ما زنده و باشیم سربلان باشیم 14 رقم 5 رفت شوینا گله دا اوتا کدین کفون سار کدین بریم زنده باش اکو بریم هم اکساق شما اکادمی چون خولیا همه پر اکادمی بریم دالشی همه پر شد 14 رقم 5 او میگیم شیرین او میگیم زنده و سربلان باشیم شیرین هم اکساق شد رقم 4 رقم 5 شیرین 14 رقم 5 بریم زنده و سربلند خونه عباد باشین بریم دالشی هم اکا کجا اکا علیون شیپان 600 بود 1000 شیدن اکا دیگه 100 پارت آقا میشیم اکا رومجان 3 اکا رومانگو اکا رمز شیپالان اکا رمز 3100 شیدن اکا منصور 300 شیدن ترینکا 400 شیدن بریم دالشی رقم 5 11 رقم 6 10 رقم 7 23 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 4 20 رقم 7 اوش اکا رقم 1 منی بود بوری همه پیش روی زنده و سربلند و شکوی با همه اکساق شده نکنم یا لایکی میزن شیطالانگو یا لایکی میزن میدالشی یا لایکی یک لایکی گنو دوش کشر میتونه اومد او میگه میدالشی شیطالانگو رقم 6 رقم 7 او میگه شیطالانگو او میگه زنده و سربلند خونه بود باشیم در این خانه توی مبارک شد او میگه شیطالانگو او میگه گل بهار شده است و کمیای گل وقتی بهار شده است و کمیای بریم دالشی بریم نکنم نکردنو یا لایکی مزه شیطالانگو رقمی ها اکای کلینک اوش کردن
رقم یک میریم ترینکا. رقم ترینکا اکای تجیکی. اکای تجیکی اوشا. حالا که میریم اکای علی جون شیپانه اختیانا 800 گشینا. اکای تجیکی 500 گشینا. اکای رمز 200 شینا. اکای منصور 300 شینا. ترینکا 300 گرم. ترینکا تجیکی 300 گرم. رقم یک شیپانانگو. 1 20 2 رقم 2 21 3 رقم 3 20 4 رقم 4 12 5 رقم 5 11 6 آنها رقم 6 20 7 رقم 7 20 انا خیزد شیپالانگو 21 8 رقم 2 правильно با 21 زد 20 12 11 8 رقم 2 رقم 3 میریم من درش هم اکثر شما کلمه ما زنده و سربلند و خانواده همه در برد بوری همه در پشتر شدن یا لایکی میزنیم من درش شفرانگو یا لایکی یک لایک چی بنا دو ششمو لایک نزدیم رقم دو زن رقم سه رفت شفرانگو هم اکثر شما شدن زنده و سربلند خانواده شد همه در برد بوری همه در پشتری شفرانگو گل تریزا رزا کس همون نوست کنه خوش میگوش بریزا بزن رقم سه بریم زنده باشین سربلند باشین خانه آباد باشه شدن بریم بزن رقم سه رفت شدن گلی تریزا کس همون نوست کنه خوش میگوش بریزا او میگه میریم من اکا که علی جون شیرپانه اختمنا 600 روی دیگر اکا تجکی میمونتن رقم 5 رقم 7 400 روی دیگر اکا رمز 10700 اکا جونیما اکای منصور 100 روی گرم شیرینه اکای تلینک شیپانه 800 گرم اکا هم اکا سخت شیپانه او میگه من رقم 3 همه چویم 11 رقم 4 22 آنها 20 6 شیرینه 10 رقم 7 10 آنها رقم 1 20 2 10 رقم 4 اوشنگ ما 22 اکای رمز اوجه شیپانه او میگه شیپانه من نمیستم شیپانه او پاوم او میگه شیپانه اکای منصور اکای رمز شیرینه او میگه شیپانه او اکای حکمتو سلام علیکم اکای حکمتو سلام علیکم شما شیرینه سوی تو اکای سلامتی سوی همان هست شکر که چه حال شکر زندگی ها چکر که اما شکر که قربان چکر شیرینه تمام شده او زنده و شکر که جان زنده و شیرینه 14 اکای 5 تو تاش میکن شیپانه 14 اکای 5 تو تاچه میکن شیرینه میریم اکای 5 او میگه شیرینه میرسیم اکامو شیپانه خوری میشم بوزه میکنم خدینوی من اکای علی جون شیپان 1000 دیگر ماشینا اکای تجیکی شیپان 300 دیگر اونا اکای رمز 2500 دیگر اونا بریم زنده باش اکای منصور شیپان او ترینکات شیپان تا 700 روبل دیگر بریم 5 12 6 10 7 21 رقم 1 20 رقم 2 30 رقم 3 22 4 31 4 o şarkı milyon siyah karakter pameli nar bilme au megen şeytalango au megen şeytalango زنده و سربلند توی مبارک شوه آنها گل گندم های خدا و دختر مردم بله گل گندم های خدا و دختر مردم بله گل گندم های خدا و دختر مردم بله گل گندم سینو مردی کرد رقم 4 با 31 زد او شایگه این دلالش زنده و سربلند باشه شده هم اکثر شده شده دوست عمر زیاد دید در پریشانی و در درماندگی میریم دلش برش میشید او میگیم شده او میگیم جانونا بها شد است تو کمی آی گل گندم های خدا دختری مردم های خدا گل گندم های خدا دختری مردم های خدا میریم دلشید انا اکا علی جون شیپان 42 شیپان تا 1400 شیران او شوای 41 تجکی رقم 700 اکا رام شیپان 2 300 شیران مون اکا منصور شیپان 70 اکا جون
اکر ترینکتیجی شیپان 600 دیگر اون ترینکتیجی به اکو اکو رقم 6 خولش اکر منصور پافتوی شینا نریم 5 20 6 اکر منصور 10 7 22 1 10 2 21 3 20 4 20 7 خوش رقم رقم پلنگو رقم 6 خورش شدن اکو به مردم هم اکر اگر رقم نمیشه بریم پلنگو 6 خولی مشکل اکر منصور 6 پافتوری اکر گرد اکر تیزکت دو شده بودی کنم گرد نیست نگه رقم تو سه رقمی اکر تیزکت پلنگو شده دو ساعت دو شده بید دکتر بودی کنم نمیدونم بوم یکی پا چه مایه کندو کن خوی نکنیم که رقم خیلی زدم 7 زده 7 با میوشکنی دست با مانو 7 با میوشکنی زد دیده اکر تیزکت همین رقمونو میکنم که تا این موضوع بروی فول زده سر اخیر همین میزنم بریم دو شهر اکر ترینکتیجی اکر علی شیپان اختمون 1200 شینا تجکه اکر 700 شینا اکر امال شیپان 2200 شینا اکر منصور نیست اکر ترینکتیجی رقمی 26 600 سیدانامه 400 رو دیگر به دلیل رقمی یک اکر نمه 1 20 2 2 22 3 3 20 4 4 20 5 5 21 6 20 7 20 رقم دو اوش رقم سه میشه دو با 20 زد او بنا ها رقم دو عصبی شد پلنگو رقم دو عصبی شد میریم در چی میریم همه در بود گوری شد پلنگو زنده و سربران مشکل همه سخت کنید دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید ها گم نکنید یک بخش شکلانشی داشت همه دا بود بوری همه دا بود بوری همه دا پشتای شینا زنده و سربلند باشین شیطانانگو زنده و سربلند و خاناباد باشین درا کنید اینو زیده پر زده سرمین دو زن اختر سه رفت نشده نه زنده و شکلانگو ما زنده و سربلند خاناباد باشین همه دا بود بوری می درشید اکر علی شیطان اختر 4 1 اکر اختر شیطان جان هزاری او اکر جان من تجکه شیطان 600 دیگر اکر اما شیطان 1900 دیگر اکر منصور نیست اکر ترینکه 800 روبل دیگر دو نکر من درش رقمی سه شیطان گو 3 20 4 21 رقم 5 11 رقم 6 10 7 11 رقم 1 22 رقم 2 11 یک اوشا رقم 2 بریم اکر علی جان شهر نر اوش شاوتا بیگی دیگه اکر او میگیم شهر پلنگو او میگیم هم اکثر شهر جنوب زنده اوش شهر پلنگو گلی رزا کس همون نوز کنه خوش میگه خوش برزا او میگیم شهر پلنگو گلی بومیان گلی جیشون چخاله خیلی رنگی جوگیرم یکو بریم درشی اکو خواهد ها یک لایکی بزنیم بریم درشی یک زن رقم دو رفت شد یک زن رقم دو بریم درشی باشو میر زنده باشه شده نه او اکر علی رقم 4 رقم 1 اکر دون من 1400 روبل دیگر اکر تجکه رقم 7 شیپان 600 شیپان 500 روبل دیگر بریم بگه کودک نفهمیدیم ها اکر رمزون 1700 شینا است اکر انا ترینکه 600 یا شینا گفت تا نفهمیدیم ترینکه 600 رقم 2 20 رقم 3 10
رقم 4 31 رقم 5 20 رقم 6 21 7 22 1 11 14 رقم 5 رمز یعنی اون دست گرفتی یا بود خاطر کنید بخشو 14 رقم 5 یک بسن میگم گل دا بولی بامبون گل دا دیگه گم گل دا بولی بامبون 14 رقم 5 شده زنده و شکو گل ترزا کس روان است خوش میجوش بود ای او میگه میشه تماگو یک لایک بزنین در جلاتی شده نه شاش دلی جوره گابلیت 14 رقم 5 تو چشم میکشه تماگو تو چش او تایش خیلی تایش ای پایم بدین نه اکه علی شیپالانجون 1800 گل نشینا اکه تجکه شیپالانجون ختمون 400 گل اکه رامجون شیپالان 1500 گل اکه من انا ترینکه 400 رو گل نشسته داشتی نه رقمی هفت رقم 5 31 6 10 7 22 1 10 20 2 12 3 21 14 رقم 5 اوشو رقم 6 برید او رقم رقم چشم نخیلی چکایش رقم خیلی زد مکانیستانه ولی چند خیلی گفت ای اوشو چهار خیلی بریم در بود بوری که پرانگو بود بوری 7 لیش گاب نیست من دارچی خانه ده رقم 6 میشه نه زنده و شکدونه من همه دا بود بوری هم بوده پشنوی یا لایکی مزنید میرید دارچی پرانگو یا لایکی او قریب اکر کلینکن دیگر مخالی سو میشه نه که زد با بگوش بریم بریم اوو کورو لابگاری های رقم 6 میشه نه هفت گل یعنی این اکه هفت کورسی که کافی ایدار شده کشیم بریم اکه علی شیپان رو 1600 روی شینا اکه تجکه شیپان رو 300 روی شینا اکه رمز شیپان 1900 شینا اکه ترینکاتیجی 200 روی شینا 6 20 قریب بود ترینکات اومد رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 23 او شا رقم 5 یکی باید رقم 3 میریم اکه رمزه او شا کم میریم 6 دیلی جوه تو زبانشا گاب نیست 6 دیلی جوه همه خیلی میره نکته میدنم میره دارش 15 رقم 6 میشه تمامه همه دا بود باری همه دا پشتری شدن زنده باشین سر بلا باشین سانا آباد باشین شدن او بگیم میره شدن او بگیم نه کنی شدن گل تریزه خش همون نوسته خوش میجوش بریزه میره من رقم 6 زد گلوکستان کن این اکل گولی باشه گولش میکنه چی هم میشه کنم 21 10 خب میریم اکه علی شیپانجا 1400 شینا اکه تجکه 200 شینا اکه رام شیپان 1900 1300 شینا اکه ترینکا شیپان آو میشیم 6 10
هفت، ده، یک، 21، 2، 21، رقم 3، 22، رقم 4، 20، رقم 5، 10، رقم 2، رقم 3 اوش رقم 4 میریم. ما پاس رقم 2 شش پاس کرده گرد نیست. برین دلشی پلنگو رقم 2 شش خوله شد همه دا بود دوری همه دا پشتوی اکای تجکه رقم شبیه شده رقم شکل میگه بعد میریم معدلی نماز کنی شده پلنگو منی نماز شده نماز میکنیم میریم بزرگ دوام میکنیم اکای تجکه رقم شده تشکر میریم زینده باشه 2 شش تشکر هم اکثر شده کردیم از زینده سر بلند خانواباد دفین اکای رمجا اوشی چارشه نه میریم رقم 4 رفت شده اکا علیجان شیپان 1200 شینه تجکه اکا 100 شینه اکا رمز 2700 شینه تمام میریم دلش خیلی خود بریم کشتن میشه رقم 4 20 5 11 6 11 7 10 1 11 2 21 3 22 اوشا رقم 3 من دلشی اکادون رقم 2 6 خوری یک اکو رقمی مرحمت اکو 2 6 خوری رقم گراس شریونه نه رقم 3 رقم 4 میشیم اکای سعی رقم 6 میگه بریم اکای سعی جون شناز پیروش میکنیم شناز نماز خونه میرم اکا جون من دلش شک پیروش میکنیم شناز دو رقم خورا و هفت هم خور میشه من نماز نمیشن و این بوزه دامت شناز اولی کرسی شیفرانگو از نماز بار همین که میمونیم اکا جون میرم نماز بشیم میویم بوزه و دوام میشه پرنده خدا نگهداری همتون در پناه الله باشه اکا علی جان میون زنگ بزنه 1200 بمینوس اکا دیگه خیلی سال داره اکا رمز 10700 3300 میشه بمینوس اکا رمز تمام اکا من هر خدا اندازی چرا خدا نگهدار پیر میگه کجا من داشتم میگی گاب نیست بعد پیر دو ها فقط خیلی گاب نیست اکا دیگه جو یکم استان پارتن کارا میسن خمیم افتاده بوزا سر میکنه چیو تکا جون
İnşallah hocam aslında zan tutmadım. Perif ve kantona kadar benim. İnşallah zan tutmadım hocam. Ama kısa şuna kadar ma. Всем добро пожаловать. Böyle další. Şuna kadar ama kısa şuna بدون şey palango. Verim. Şuna kadar ma. Ama kısa şuna kadar o zinde sarbalan boşun خانواد بشین. اکران رقمی 5 رقمی 3 و 300 داشتی 3 و 100 دیگر داشتی نه کارتا دوازی نه بوکی اکر علی رقمی 4 رقمی 1 شیرپان 1200 داشتی 1000 شیرپان کارتا دوازی بریم اکر تجربه رقمی 7 رقمی 2 شیرپان میپرده 100 دیگر الو здравствуйте брат мой شکر الو слышно جان سلامت صبح سیجا مازکم çok kor burada mı gün bozu şeyleri ya kago bana sarbaş ve rakam da durman gani tamam سه و 100 kartı da bozuyor durak hocam hava geliyor او مگه میری بوکیمون بدون شیپالانگا مقصد شده من موندم مهمونی آمدی تو اکا تجکم جه شدن هم اکساق شده شیپالانگو او الو здравствуйте это علی جون да علی جون слушай mnie اکا علی جون budur o şeyler اکا bir çoruk açtı hazır dışarı hazır benim kartı da buzu şeyine اکا şuna mesela ki جون اکا سعیدی ha canım خودم اکا علی تی اکا دعمته ده او kim güzel azal trak atıyor periptal kadın. Evet trak kadar periptal kadın. اکا علی azal güzel şeyine. Ay bili. Evet tecrübe sağlık ki şu. اکای سالیجونه و trak atıyor periptal kadın. Verim şey palango mu durayım şey palango. Hafdı khore. Hafdı şaraya bir şaş var ona. Verim. Kaka tecrübe kaka budur ya. Akane şaş var ona. میدونم من کور رقم چه میگه موضوع میکنه پالانگو رقم میگه شروع نه اکه تجیکه و اکه تجیکه اکه تجیکه جاکا اکه تجیکه ساعت دور بوم پارتیم دارم میگی اکه جون اکه تجیکه رقم دارم میگی شیر نخدود اکه تجیکه دو هاف وشو شیر نرکسه میکنه جون دو هاف اکه جون من رکسه میکنه میرین دلشی اکه تجیکه جون دو هاف رکسه میکنه شیر نر میرین مکور رقم میگه کمیت بند تمام پارتون و جا رقم میگه مخوره رقم شاش اکه کبرون نیستن شیرین میرین اکه جون ما او gülü treza reza kasa onu noskuna koşmuş görmüş bu reza.
هم اکثر شما کجانو زنده و سربلند باشین خانواد باشین او بریم اکو رقم 6 خوله شیپلنگو مرحمه رقم شما شیرینه اکادا مرحمه رقم شما شیرینه او میمون اکا تیجکه 400 رو دیگهش کمان اکو بچه هایی که سیلیکن اپارتن سیلیکن باید بریم شیپلنگا او بریم اکاجانو بریم شیرینه نریم اکاجانو و زنده و سربلند و خانواد باشین همه در برد بوری همه در پیشروی اکو 6 اومد اکاجو اومد رقم 6 خوری موسه شیپلنگو مرحمت رقم 6 میگیم بوزی را سر میکنیم یک گونه اسم سیلیکن پانتون بچه که فعال بکنیم شبید بزمی و قضیق بزره شیرینه میدونیم شیپلنگو میدرویم بچه های چند میدونیم بزمی بکنیم یک 6 خوری نه یک 4 اکه بای انا یک 6 خوری تمام رقم یک اکه علیای یک 4 اکه علیای 35 اکه انا رمزای رقمی 7 ده اکه 6 خوری 6 اکو رقم 6 میگه شیپلنگو می جنگیم شیپلنگو رقم 6 میگیریم می جنگیم بریم دلشی او میگیم اکجون میدونیم شیریدم محلمون دا مهمانی آمدی تو میگیم می دلشی او اون اکت ریمه مده داد نسل که پارتون گاو نشیدم یا میتونی که میسیم مدامه فریق میشیدم شتوبی مثلا بوزیمون دا سوز برای او این اکت دیلیشو رقم 6 میگی شیدم اکت دیلیشو رقم 6 میگی اکت خوله 6 اکت دیلیشو 6 پارتون بوزه دوام eteyim. O kartı ayırsamışım o kakacığım. Bu temizbura o zaman konuşan kızı çorsalı bu tokmuş yok şeyine. Bu temizbura bozu keşirine ne koy olmadı. Ham aksan şu şey falan olmadı. Rakamı konuşacağım ve can game. Kartı rağmen şöyle şey falan hani kına mı ki konuşan katacak o. Tamam arkadaşlar şu partaya بعد دیگه رقم 3 اختار. رقم 3 اختار داشت. پیش رو بعد رقم 4 3 رقم 4 میکشه کارت را. ببین هم در بود دور اکو هم اکثر شده فرانو زنده و سربلند اما بود بشین هم در بود دوری ببین هم اکثر شده ما زنده و شین سربلندگو گلی رزا کسی همون نوزمه خوش میجو برزا او میگیم میشه سربلندگو او میگیم میرین دارش رقم میسیده به رقم چون میشه سربلندگو زنده و سربلند و سنابود بشین تجربه اگر شاید کمیگی 300 دیگر بکنم 400 300 اونا میره دارشی ها در بود بوری هم از پشتایی میره رقم 4 اکد دیجوری پارتون میکنه رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 7 20 یک شیپلنگو 11 دو شیرینه 10 رقم 3 11 رقم 4 او شوارتا میره در پرده کن تو شکر شما این درسی رقم 14 رقم 5 اکد دیجوری کجوشی شیرینه اکد دیشون رقم شگی تا کجا کجوشی میره دارش هم در بود بوری هم مده پشترکو یالاکی میگه میره دارش یالاکی اکد علی جان او شوشا کجا او شوشا شیرینه
بریم اکر دیشو رقم شیشه دیگه پیجوشو سرگان لیندا و سربراز خانواشن همه بود بوری همه پشتری بریم دلشی سه رقم شورمه 14 رقم پرمیشه فرانگو اکر اوش شاگیم او روی خورمت کدم تردیدم حکم شان کدم آنها اکر راما اکر رام سوزده 1900 اکر علی 1400 اکر دیگه 100 اکر دیشو کجوش اکر دیشو جو خیلی رقمی شنا جو پارت بوزکن شنا اکر رقمی 6 خوره هستم کس بگی رقمی 6 نه odamı bir aymaydın akşam şaş xolan nasıl bege şakacını benim akor akşam şaş xoli yay akor akşam şaş mon xoli marhamat şey falan gor akşam şaş mon xoli yay boşa marhamat bigeniş bozukun şerina akor akşam şaş xolanga odamı bir aymaydın Muhammed Silkör Cemil Parfüm şu odamı düşün Silkör Parfüm düşün ve duruyor farklı akor akşam pan akar teceke o işte panç yozda şaş yozda haf da ya bistedir د 20 3 20 14 یک او شما رقم میدونی اکو رقمی مرحبا بدون رقم میگه شیر پلنگو اکو میدون رقم چه میگیم بوزی میکنه شیر پلنگو رقم چه میگه شیر رقم چه همه دا بود بوری همه دا پشتری اکو دیگه چند تا پاسپور میکشه نه رقم 11 رقم میدونی او شما کارو بگیم میدونم اکو رقم 6 و وقتی خوله اگر اکو پاسپور دیگه پاسپور کنم من دلشی Akkomodu raqamiga shaytanango bedrum raqamiga shayna zinda و سربلند خانواده دوشن همه بود بوری همه پسرای شینا ما با شما میخوایم اکومدو رقم چه میگه شیطانانه رقم چه چی پسر چی اکای جونی بیگ اکای جونی جون بوزی دومن گرمی کاکا هم بوزی بودو شینا چی بانی رقم شش خولا میگیر اکا یا اگزار رقم دمیری اکو رقموی خوله مرحمه شی پرانگو رقموی خوله رقمی گشورینا میریم اکای رو من رمیجون 2700 مشینا انا اکای علی مرو شی علی جون شی پران 1800 مشینا اکای تجگی کدوم رقم تا پافتون کشینا میریم اکاجونو میری شیرینا هیچ اکای رو 2700 کارتو دا بوده و اکاجون دو خود نرفته میگیم دو شاش اکای تجگی دو شا پافتون میکنن هفتمون خولیم میریم اکاجون چانس پافتون کنن آب دین 600 پاند 400 دیگر اکو رقم اینها خوله هیچ کنه میگه شینا میریم نوچه خیلی میشه پلانگو رقمی 2 10 3 21 4 20 5 22 6 22 7 20 1 10 همه که اکو بارا میدون مرحمه 300 روبلی اکای رمز شما اکا добро пожаловать بارا میدون 300 روبلی شه پلانگو ولایش رقم 5 رقم 6 میریم دلشی بارا درو مرحمه سویبو رقم 300 روبلی بارا میدون شه پلانگو اکای رمز رقم 3 شد رو ورده اکای رمز رقم 3 میریم ادامه بین ای میدان ادامه علما چند برو اکای علیجون خود 1800 شد نه میریم اکادونو میدونیم شه پلنگو بارا 300 روبلی رفتیم میدونیم شه پلنگو پاس بدهگو پاس میدونه شه نمیدیم دلشی اکای تجاکه رقم 2 شد رو ورده میریم اکای علیجون رقم 1 4 رو ورده رقم 7 هم دا وجود پراسوی خوله هم دا بارا شه پلنگو میریم
اکو رقمگی باشه مرحمت. ای او میگه میشه پلنگو او میگه ای زنده و سربلند باشه پلنگو همه در بود دوری همه در پیشروی جانانه بهار شده سکر میایی پای نشون رقم 6 میشه نه او شاید کده میشه نه میریم هم اکسپ نکنم دوست آن باشه که گیره دست دوست تک عروض برخود گیرد گیر بردوست بریم دروش همه در بود بوری همه در پیشروی پلنگو زنده و سربلند خانواباد باشیم هم اکسپ شمالی بریم دروش او میگیم رقم 5000 رقمی اتوز 5 میشه رقم 6 میریم اکو رقمگی باشه مرحله در بازی پرانسو رقم 7 خوری انا جانانه بهار شد رقم 6 رقم 6 یک دو سه شش یک دو سه چهار شش یک دو سه چهار پنج یک دو سه بریم دلشی آن اکه رمجان شیپانه در اکانت خد 2400 اکه علی جان شیپانه 1200 اکه تجکه 100 دلار شینه بریم اکو کدام از اوشترا 1500 دلار رقم 6 رفتیم 6 10 7 توز 1 10 2 11 3 10 4 22 5 31 اوش چهارتا اصلی کارتا دیگه 21 در رقم 6 میریم 5 میلیون 4 شکست 5 میلیون 4 شکست شیپالانگو بدون رقم بگیم شیرونه اکادمی بدون رقم بگیم بوزی میکنیم شیپالانگو رقم 7 در بوزی پاسوی خور لیگای اوش اکای رام زکیم تک گندگی اکای رام زکیم تک گندگی 5000 رقم 6 رقم شیرونه اوش اکای 1500 بود رقم 7 خولی بود باوران نوازی پراسان خوله مرحله اکو میدونیم رقم بگیم شیرونه او میگه شیپالانگو زنده و سربلند باشه خانواباد باشه توی در این خانه مبارک شد ای زنده باشه کجان ما هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تو آدمش نکردن تو آدمش نگردید اکیران 5 7 3 10 1400 جمع 1500 3900 میشه 3600 رو گردونه سرکان در بودی اکا علی جون 1000 دیگر اکا تجکه شیپان 100 پرتوی میریم دارش رقمی 6 10 7 22 1 10 2 31 3 20 4 11 5 12 رقم 2 اوش رقم 3 اکو مرحله رقم گشته نه محله موندن مهمونی نوبتی که خرابیدم آنها میره اکو رقم 2 رقم 3 میره اکو میون 20 رقم 2 شکست اکو رقم 2 باشه مرحله دو رقم میگه شما اکو هم اکثر شما زنده باشه شده اگو گلت تلزر که فرمان نوسه خوش میجوش بلیده او میگه میشه تمام او میگه زنده باشه کدوم ما نبوده چیه نبوده وقتی که جون میگن ده اومده شعر و دکتر ده اومده شعر و دکتر میده رقم سمی بهش کدوم نمیشه شینا صبر کردن نکرد فقط صبر کردن در کورای همش میشه انا کاکای رامجون 300 شیرینه اکا علی شیپان 800 شیرینه تجیکه کدوم 300 میلیون شیرینه 100 میدی اکو رقمگی مرحمه شیپانگو رقمی خود رقمی 3 11 4 20 5 12 6 21 7 20 1 21 2 20 رقم 6 رقم 1 برکه 300 مرحله اکو رقمگی باشه مرحله شیرین رقم خوله شیرینه در بودی پرانسو اگر 3 رقم داره نه رقم پاس میکنه بریم وایش رقم 6 رقم 1 مرحمت
اکه علی 4 تجک رقم 2 میریم. اکه علی 4 تجک رقم 2 میریم دلشی که اکه راجو کدوم رقم تا درون شینا اکه کدوم هر شد اون اکه راو او اکه صحبه 98 او اکه باید جمعی رقم 7 خوره دوز پراسو اکه راوز کدوم رقم درون هر شد اکه راوز 3 7 5 اکه صحبه 98 پایان دوزی پراسو رقم 7 مخوری به شامه گیش اکه جمعی میریم رقم 6 شده رقم 7 میریم او شاه 1800 رو کدوم میزنه او میگیم میشه پلنگو او میگیم او تا وقتی رام زکتا که می دلشی چکو کنم من مفتی سلام علیکم رقم خلو رو دوری بگم اکر من مفتی نه ها خلو اکر سربر دیشن من دلشی دینده بود که پلنگو همه دا بود بوری همه دا پشوی گلد دا او تا کدیم که فنکشن سال کدیم اکر رام سربر دو رکتا کدام بگیریم با دمی رقم می اکر رقم پاس میکنیم اکر سلامو روز بشه شد پلنگو من دلشی اکو شما نیاز رقم خولی بشن بودیم میکنیم شاید رقم 7 میریم بعد دمی تو رقم خوله اکای رمضان 300 شنا 300 میرسونه 100 اکا 2400 گرم شنا اکا لیجون 500 گرم شنا تجکی آو میشه من دارش اکا هیچ آتیش کنیم واسه نفتوشم من کافر اکا میساز رقم با داریم خولی میشم میجنگشه پلنگو هیچ خاطیش کنیم واسه نه هیچ خاطیش کنیم واسه میکنم 1800 اوش شوا کاست مزاشه نه رفت رقمی یک دو 500 میره اکا اکا یک دو 500 اوکی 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 رقمی 7 10 یک 10 دو 20 3 10 4 11 5 22 6 10 5 او شما وقتی سه رقم دارم 5 زد او شاکر سرور جوش شاکر سرور رقمی 7 میگه کدوم اکل تجکی پافتوی شینا اکل سرور 98 کدوم رقم که اکل تجکی جو پافتوی شینا میریم بوشه رقمی 7 تا بتیم برا رقمی 35 اکل اکل اوشو چاکر یا نه کدوم پول پاو چند بود 400 رو اکل سرور اکل رمزو رقمی 7 تا 5 اکل تجکی پافتوی کدوم اکل تجکی پافتوی شکت میکنیم اکل رمزو 7 تا 5 که بتون شد یا اودان شد او خلیش رو میتونیم 500 رقمی 6 میریم برد بوری شده نه هم اکساش میدیم نوتشه گاب نیست اکل سرور آمده رقمی 7 500 شدن اکل تجکی جو می پارتوی می دارش همه دا برد بوری همه دا پشتری میریم اکل رمزو 400 دو جمع 1800 دو 400 جمع 1800 4200 4000 او دکا 4 او اکا علی جان شیپان افتانا 300 او تجکی اکا 400 پاولی 200 او اکا سرور همجا اکا سرور خشون اکا دونه ما اکا سرور اکا میاف 400 پاولی 300 دیگر اکا سرور ما دفیا پر کشینا بوده سر کنیم اکا سرجون خشون اکا چون اکا اکا جون اکا سرجون اکا سرور همجا اکا سرور اکا میاف اکا تجکی اومدی شینا اکا سرور اکا میاف همجا بچه جواب اکا بوده باره اکا تجکی اکا اکا جون رقم 6 10 7 11
یک 11 2 10 سه کرول 3 11 4 32 بودای 5 20 اکو بو اکمی دو شاکم بگیم اکی انا سایجون پولی خودم اگر کجا علیک سلام صد تافهی شینا میری دلش همه دا بود بوری میری اکی سایجون صد دو شینا صد دو اکا شکل کلا پاونا پیری صد دو شینا میری ما آمدم بود صد دو اکا جو میری همه دا بود بوری همه دا پشتوی شیپاوانگو همه اکسا شما کنون یا لایکی بدون میدارشید زنده و سربلند و شکر من زنده و سربلند باشه هم اکسپ شده رقم 2 رقم 3 رفت دالشی زنده و سربلند و خانواده باشین شیرین اکای رمضان شیپان اختمال 3800 اکا علی جون 100 تجربه شیپان 600 اکای سرور 200 من دالشی گابلیت رقم 3 21 4 10 رقم 5 شیرین رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 12 رقم 2 10 اکو بو رقم چانش بو رقم 3 اکا 20 او شاشنگا رقم 4 میشه نه اکا رمز 2 tabii اکا رمز 2 رقم 3 رقم 4 بود بوری همه دا شیپارانگو همه دا بود بوری همه دا پیشایی هم اکساق شما کنیم او شاکر میگیم زنده باشه سربلند باشه خانواده باشه همه دا بود بوری هم اکساق شما کنیم دوست اون باشه گیر دست دوست یک عروض معصول کرد دیگری بردوست من دارش همه دا هم اکساق شما دیم زنده باشه که همجان زنده باشه نه از اون هشتا یا دوشه یک کارتات زد بود من اکو میرسن اقامو خودش هم به جنگ شده رقم 3 رقم 4 میشه محلا ماندن مهمانی آمدی تو اکای رام 3800 2800 2000 بود 200 گرم شیرا اکای علی جون 100 پارتا اکای تجکه شیپانان 400 اون اکای سرور 100 روبل دیگه اکای سیم خود میره اکای خوشبخت خالجو جو خلاصا اکا این بعد همین کم افکار رقمو خلو میشن رقم 4 اکای نه پارتا 20 رقم 5 21 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 سه bu o şu an رقم 4 شیپارانگو اکا علی جون رقمو پاستر شینا میری اکا علی جون bu که دیگه اکا سوار صد شیپارانگو میرسه یک شو پاستر گابل اکا علی جون ولی میرسه رقمو خالی میشن شیپارانگو اکا رقمو میرسه رقمو خالی میشن خالی کرو شیپارانگو ایری جام او اکای جلود نکنه صاحب بچا odan hankalmış dedim 3700 parti var ya güzel bu ya. Akay galı bu oturuyor saklı. Şey de saklı. Şey bu çiz kote insan. Meri. Sen akşam çoğunu خوب akay galı. سلامتی و شاد کردیم ما نداری دوری سرده نداری خوب پارو نداری خوب پارو ها باشه پاشو من مخکم شوی که اکای رماز شپارانجون 2600 شینا اکای علی جون اکای ترک شینا اکای تجکه دسال شینا اکای سرور او من دلشی اکای علی جون 800 پارت 600 روبل دیگه شما من دلشی گذشت اکای 600 گرم اکا چورخشون اکای من بسیار 5 20 اکای جلو تون خورد دیگه رقم 6 23 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم انا 60 او شو رقم 7 بریم تمام اکای سربردون پاستو شو عدیمی رکته رس رکته رکته کشه نه بودیرت دوام بتیم همه در بود بوری همه در پیشتوی شما در کلمو اکای جلو شما رکته هم بچه
Kanlama şirkət cələcək və kanlama. Merin dalış. Vurd, vurdu, peş dayı. Yap, tamam. Hoca can kalır şey falan go. Hoca can kalır. Hoca can kalır. Arkadaş xoşbaxtjon şey falan go. Hoca xol ne kim? Akor sabır mekin oz beş şey falan go. Sabır mekin beş var. Şu kadar xoşbaxtjon verin. زنده باشه آخرش کارش داره آخر میرفت بریم اوه نه ها آخر عجب که به مهری ما اومد آخری خط میزنم آخر عجب کار میکنه آخری خط میزنم شیپالان آخری خط میزنم بریم آخر هم شیپالان جون چخالی شده آخر 10,100 آخر انجام کارتال بود داده کالیدر جا آخر انجام 10,400 اونا آخر علی جون شیپالان 400 اونا آخر تجکه شیپالان 600 اونا تویز آخر او 400 اونا شیرنر بریم آخر سرور جون 400 var 300 دیگه اونا tamam buluruz bagi زنده باش آخر که 400 توغرا آخر جلو جون آخر میهاف 22 آخر میاک 11 دیگه سوجو خیل ده کنارش نگیم تا 20 3 10 Ama oltanlar hep şunu danışlar. moch ده رو یک سکومپاک آفروزم من سعید دوزی کشه سعید دوزی رقم 4 شده 20 رقم 5 22 ها رقم 6 11 موفق تمام بچه ها رقم 7 رقم 5 وارد تدربه شد ولی اکای تجکه جو اخیر 600 اکای جو جواب خیلی که اخیر زیگه 600 کسون اکای جو نکو میرم دالچی وانش رقمی انا 7 رقمی 5 شیپالانگو وارا میدونیم 300 روبلی میریم اکاجونو وارا میدونیم شیرینار وارا میدونیم 4 یک وارا تجک اکای علی جون رقمی 4 رقمی 1 دروان گابل زکا میریم اکای رام 3 میدونیم اکای تجک جوم تشرینا وارا درو مرحمت تجک رقمی 2 6 تجک رقمی 2 6 اکای رام 3 اکای رام اکای سعید ما باشون بگیم مسئله کجا اکای سعید جلاجاز میرسه خوری میشن ما دامه اکای سعید صد فافگه اکای سعید یا رقم تشرینا انا نموشه اکای خوشبخت اکای خوشبخت میتونی دقیقا کجا من درچی اکای عجب جون همه دو ما در اکای خطا و خوری میشن رقم تو تنید همه پرشیده پرانگو همه پرشیده بشه وکدونه و صبر میکنید همه خوری میشه با بازی میکنیم با شون شد پرانگو ما هیچ نرفتیم تو سهر میجاییم زرتوز نداره اکای علی جون میبینید شیرنر بله اکای علی جون با 800 گرده شیرنر زنده و شرکت زنده و شده کشکر یکم از دست نماده سرین شیرنر هاف میشود و ارخم یک بریم اکو هم اقصاق شده شد پرانگو هم اقصاق شده یالاکی مزنیم دارش یالاکی با این کارته سخته رو من طرفی بریم اکا علی جون شیپالان جون انا 600 رو دیگر شیرنر اکا رام 1100 گرم شیرنر اکا تجکه جون انا خود تا اکا جون آب میمونن بریم همه در بوری همه در پیش داریم بریم اکا هیچ خطیش کنم بده یک کارته سختکو بگیرم هیچ خیلی باید کارته در اونها تستمریم کدام شیپالانگو مزنه 1800 رو او شاشا همه در بوری همه در پیش داریم رقم یک 20 اکادیونو شیپالانگو رقم 2 20 با خاطر هم $2 تو یالایکی شود رقم 3 20 یالایکی شیپالانگو 4 20 بروی خاطر انجام سایدلی رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 7 او شارت اکای سرور من دلشی
Akadyon hava bisize akay sarvacı o şişaşena akadyon ya layıkı kupa bras ki bizden ami şef mara usağa tezeke ve ayıp neyse ve megi akadyon akozlar kanı Alu mege me kuya layıkı sana şey palago hafza kam yagme şey na hafza kam yagme şey palago zin o şaşırma kalkan da altını acı şansı gibi bir Beri akol ya layıkı hoz ama panç şaşırma ya ki bizden kısa bir şey Taktik güzel. Aynen. Aklım yerler ki panç derken hiç gelmez değil. Bizden bakılı şöyle tabii ki kalak ki baba zikmişen şey falan go. Bazı zikmişen ama davranır mezara bana bak. Benim. Akla ramjo şey falan aslında onu ana. Hazır ne? Sadır bilgi şaş tarayıcı gan ha. Akla lijon şey falan çorsa digan. TCK ka paftor şeyler paftor duşar. Tamam partner kadar akla sarvar dı hazır digan akla. Bu akla TCK paftor ben kartı saxta yorum. Benim. Arkaya tecrübeli olarak kaçan mekanı hama kısa şuan şöyle ha. Zinde o sarbalanı sonubu düşen burd buri hamada benim. Ben dalışi. Arkaya tecrübeli şey para çorsa diye parafti bir sadır diye döne şerine. Benim. Kim o şey? Ha arkaya sarvar o şey. Benim akadyon benim dalışi hamada burd buri hamada peşavi. Tamam gabe daka. Akami yak. 20 2 20 3 20 4 20 5 20 شش 21 7 21 21 که 21 اکرو با مرحمت دارد سری من درشی شش ندارد نکنه مزنکای انا تجکجون صبر میکن دیر و دو شیر اوید یک چور برا گاب نیست اکجون ما اکل سرور تینکو فایز بیلبان شیر نه اکل سرور تینکو فایز بیلبان گاب نیست نگیرن گاب نیست شیر نه اکل سرور علم برد تینکو بودن 1500 بگی یک چور برونات من اکو سه پا اکی انا رامای رقمش میدونی 5 3 شا 5 اکل از جا گوشگی میریم در نگند اکل جلود میتیم میریم در نگند اکل جلود میتیم بوز میکنم اکل رام زمینجا که رام بیو هر شب بگین شیپران باش رقمی انا شاش رقمی هاف شیپران گو رقمی دو دو مادم میریم اکل تجربه رقمی دو اکل جون رقمی 4 رقمی یا اکل رام رقمی 3 اکل اجاو رقمی 5 اکل جلوجان زمینه مفکر رقمو خورمشان به جنگن شدیات بود بوری همادکو 1800 او شما قدم میزنم نه دارشی 6 7 میری بله اکل جلوجان نه اوکی گوشه می پارتنر شدیات نه دارشی زنده و پربلند و خانوباد وشن 1800 او شما قدم میزنم شدیات توتاون دوستان رو نکنید دوستان به شرکت یکجون میگه دیر باید شو نکنید شیر بیان رو افتاش نه اکل شپرانجون رو افتاش نه اکل هم اکل پیش اکل یا لایکی 10 لایک شاد خبراز که کدوم 10 لایک شاد کدوم هاتون خوبی 10 لایک تمام اکل جلوجو که فقط سخن کاکاو دیگه اگر دو پاسا در رقم خل میشن داخل میشه که اکل سایجون بریم دالش 1800 او شما کدوم از شیرینار زینده و شکدونی ما اکل جلو که سخن شیرینار شاش هفت میرم اکل راجع به پلیس اومدن میرین دالش همه بود بوری انا که من اکل تجربه رقم دو شیپران صاحب پارتن اکل علی جان شیپران 200 می پارتو شیرینار رقم میشه اکل رام شیپران
1600 اکه رجب آقا شدیم میریم همه دا بود بوری همه دا پیشتایی کدام دا شوا میریم اکه و میریم بکفیم اکه جونم 1800 او شوا کدام از شیرینای همه دا بود بوری اکه علی خان اومدی اومد اکه رجب کن 7 20 یک 20 2 11 3 21 4 20 5 11 6 12 سه را او شاوی وکره او شاوی 21 زن رقم تو اکه رنگ او شاوی که میریم برد بوری اکه علی جون پافتوری اکه تجکی جون پافتوری میریم دلشی همه دا برد بوری اکه جوی ما هم اکسر خیلی زنده باشه شبالا باشه میریم توگی اکه را جوجو در او شکل شفایی میریم همه دا جوی شکل جوی ما سب میکنیم ما اولی میشه اکه علی جون رقم یک چون پافتور میکنم اکه میرسیم رقم خور میشم سه رقم چهار میریم 2 5 6 پافتور دو را اکه سایجون همجا اکه سایجون یک خود اکه سای میتونه اکه سر دور بعد اکه سای در اکه جلود اکه تجکه اکه تا بکنیم سه در رقم چهار میریم اکه سای در بطون اکه جون سر دست ما دور اکه جون اکه راوند شیب اکه راوند 1600 جمع 1800 1600 جمع 1800 سه و چهارتا متر 3200 دور دیگر اکه علی جون انا میمونت اکه 600 دور 1500 اکه رجب بود اکه تجکی اکه تا که رقم 6 اکه سرور 400 و 2000 شکل تا روی کدام میریم اکه سعید رقم در بتون اکه سعید نباشه اکه جلال با اکه رجب اکه سعید رقم 3 در میگیر اکه جواب تا جون سعید 08 نستای اکه جلال همجا که اکه جلال همجا که جون اکو جواب تشه پناگو تشه آلدی خانده شد که اولچه اکه جلال اکه جلال در بتون اکه جون بعد اکه جلال که رجب فای خیلی گری تمام اگر اکه جلال جون همه اکه سعید گفتم بگی اکه سعید بو بریم جواب تشه یعنی بود بچو تمیتو میره افخرید اکه ای انا رقم 6 میپارته میکنه شینا اکه ای تجکه میپارته شینا اکه تجکه جون میریم همه در بود بوری پیش روی رقم 4 12 5 10 6 21 7 21 1 11 2 20 3 21 اکو همه 6 7 3 ورکت صدر بلی 6 7 ورکت شد پرانگو اکای سایجون تاوش اکای جلوجون تاوشن عباد خیلی برای رقم بتوشه وارش رقمی 6 رقمی 7 رقمی 3 شه پرانگو 5 سویو شمی دوریم اکای رجا 5 میدرشینا یکی 4 میدرویا دو سویو بوش اکای علی رقم یکی 4 اکای رام رقم 5 اکای رجا 2 بتای اکای سعید در دور تمبرا شینا نوارا میریم بوری پیش روی اکوی ما همه قصه شما دیم او میگن کادو اکای رجا دستان میپاره بخم اکای سعید نمیگیرم اکای جلاجو میرسه و در رقم یک کابرا خوری میشه یا رقم دخم میتونه یکم دکای رجا بود او شما 1800 رو بود کدوم ازا 1200 کدوم ازا
بریم بوری شیر پلنگو هم اکثر شدیم دوست آن باشه که دست روز یک عروض برخواه دیگری بر دوست بریم در شکل من یا لایکی میدونیم بریم دل شی چه میکرد او زنده باشه شیر پلنگو بوری رقمی 7 بریم 6 نشوندن بود 21 رقمی 7 بریم حضور دوستا اوشا اکر تلگرام ساعت کافی خواهد اوش نگه من در شکنی رقم یک چون اکر علی جوری ما دست رفته گرفته گفته دوستا دیگه شما شیر نرم می بیود دستش رقم 5 اکر رام شیر 5 3000 دیگه نشیر نرم اکر جوجون دوستا پرته میکفونه کدام میگه 1800 اوشا شیر نرم اکر پولش اومده اکر عجب پولش اومد اکر عجب اومده اکر جون 1800 اوشا کدام میدم 1200 تویست 1200 رو اوشا کدام میزنه شیرینه اکر عجب اومد اکر عجب رقمی 7 میریم اکر عجب اومد شیرینه کفون 7 20 1 10 2 12 3 10 4 20 5 20 6 3 توز اوش چواکا اکی تجکی اوش چواکا 1400 گوزه 6 اکر دیگه پاسگی اما کمی اکی سعی تافتو باشه تافتو باشه که جلو درامته میره دلشی اکی جلو همجا شینار اکی جلو همجا شینار اوش چم خواهد داش دو تا اکی جلو جون نمیته بد اکی جلو رقمی اکی عجب فر میرین دلشی اکی جلو درامگی شینار اکی بعد اکی جا کرد جلو جون خط شینار هم اکساب شنا کدنو زنده و سربلند خانواد و شین بوری همه شیره و بوری میرین دلشی تا دو اخیر یک پاس اکر عجب رقم یک میرین دلشی اکر عجب رقم یک اکر جواب رقم 2 میرین هم اکساب شنا کدنو زنده و سربلند و شین اکوی هم میرین بوزه بدمونین سریوزش گیره می پاد کارتا که دمونده تو ملایمه شده شکل میرین یه زنده باشین این سخته که بفکرم من که جرس کارتا رو ببینیم شده не переживайте вообще все. اکر عجب جون وقتی کلمه میگیم 1 2 3 4 5 6 7 8 9 10 میرین دلش هم اکساب شده کدوم ما دوست اون باشه که گیره دست دوست یک عروض باخت گرد گره بعدود میرین دلشی بولش میشی اکر عجب شیپان 600 تافه تو ان ای بود ایت دروگو دلان شیپانگو میرین اکو میتون اما خود میشن بوزو میکن شیپانگو زنده و سربلند خانواد شده هم مدد بود دوی اکادمی ما هم اکساب شده کدوم میرین شانس رقمی 7 میره شنال توتاونه دوستان گونه پیمیر دلشی رقمی 6 رقمی 7 رفتیم یک اکر عجب گیر ده اکر جلو دای های میریم میجنگیم شیر پلنگو میریم میجنگیم حالا اکر رمزجون شیر پلنگ اختمال 2800 شیرینار اکر علی شیر پلنگجون یک پاس خیلی 100 روبلیگات شیرینار اکر تجکه شیر پلنگ اختمال 1300 روبلیگات شیرینار اکر سرور رقم یک شیر پلنگ 300 روبلیگات شیرینار اکر جواد رقم 2 3600 شیرینار اکر عجب رقم 1 اکر 500 دیگه اکر جوری ما هم اکساب شده هم در بود بوری رفتن دارش رقم 2 رقم 7 12 رقم 1 20 رقم 2 شیرینار 22 رقم 3 20 رقم 4 10 5 10 6 21 رقم میدونم او شانی رقم 22 دارم درس رقم 3 همه در بود بوری همه در پشتای شیر پلنگو زنده و سربلند خانواد و شیر همه اکساب شده دو رقم 3 تو تاش میکنه زنده و سربلند خانواد و شیر
بریم دلشی او میگه اکو رقمگیر میتود رقم خود باشن می جنگیم شیطان می جنگیم زنده باشن اکادمی ما هم اکساف شما اکادمی دوست اون باشه گیر دست دوست دیگه الان درسته دیگه بر دوست بریم دلشی دوزن رقم سه می شیطان او شما اکایی جالو دا میگه او پول کارو جابو گردی لو اکای رامجون شیپان 2600 شینا اکا علی جون شیپان آوش شینا اکا تجک شیپان 1200 شینا سارون اکا سرور 200 اکا جالو شیپان 400 اون اکا رجب شیپان 400 گرم اکا اما کسا خوش آمده اکا میسه 22 4 21 5 20 رقمی 6 شینا 20 رقمی 7 30 رقمی 1 10 رقمی 2 شینا رقمی 2 20 7 او شاکا رقمی 1 گون شیپان اکا باسی زمین دلش هم دا بود ولی هم دا پشتری اکا علی جان رقمی شور شینا تافتر اکا جان میری زنده و تربلند خانواد و شوین توی داری خانه و باید شد رقم 1 اکا تربل او شاوگیم اکا سرور جو او شاشه پرد لالش رقمی 7 رقم 1 رقمی او مگه شیپانگو گل تریزا ساس همون نصف نه خوش میجوش برده گل از او تا کردیم که فوتبال سا کردیم نمیدونم شکست کردیم گرفت زنده و شکدونه ما هم دا بود ولی هم دا پشتوی میرم اکو میتونم رقم خالی میشم به جنگ شدن رقم خالی چمشم به جنگ شیپانگو میرم دلش رقم 1 او آباد و شیپانگو آباد فربلند خانه آباد بشین تو در این خانه مبارک شما دلشی اکای رمجون 2400 اکای لیمه پاکا اکای تجکه شیپانجان 1100 اکای سوربون شیپانان اکای سرور 700 اکای جالو 4000 شرینر اکای رجب 300 شرینر و درش رقم 1 اکای رجب فیلمو 1 30 آنها 2 20 3 23 بدای 4 20 بدای 5 21 بوده اکو رقمگی مرحمه شیپانگو رقم 6 21 بوده رقمی 7 20 بوده رقمی 1 اوش بوده رقمی 2 رفتان بوده میرین دلشی اکا علی جون پاس بکنی رقمی 4 اکو رقمی 4 خولیه شیپانگو ادامو بین این مردم مرحمه اکو 4 خولیه او فرین رحمان اکر عجب شاگیردی خوب داغ دوست داد شاگیردی بعد باغ دوست داد میرین دلشی خوب بگرده اکا علی جون شیپانان خدو نگران شدینه همه را کنید بازی کردی نگه متر می جنگیم اکا جون خدو نگهبان شدینه اکا رقم 4 مو خوله مرحمه شیپانگو رقم 4 مو خوله اینجای میرین دلشی زنده باشه شدینه دوست اون باشه که گیر دست دوست یک عروض بر خود گیر دیگر بر دوست میرین 10 رقم 2 رفته 4 خولی مون اکو میرین اکو رقم بگیم اکای رام شیپانان 2400 داشتی 200 گرد اکای علی جون رقم 4 شیپانان ختمونه شینا که باشه اکای پاس کرده که جون میخواد گام که جون اکای تجکه شیپانان 1000 او دیگر اکای سرور شیپانان 600 روبل دیگر میریم اکای جالو شیپانان 3900 روبل دیگر اکای رجب شیپانان 800 روبل دیگر اکو 4 خوله مرحمت اکای رقمگیر 2 21 3 10 4 31 5 21 6 21 7 20 1 20 رقم 4 اوش رقم 5 شیپانگو رقم 4 خوله مرحمت اکادمی رقمی 4 همه گیشترین رقم 4 همه گیرین 14 رقم 5 شدین زنده و شکریم هم اکساف شده دوست اون باشه که گیر دست دوست یک عروض برخود گیر دیگری بر دوست میرین دلش او مگیم زنده و شکریم هم اکساف شده دوست اونی مهربان رو گونه که در جهان به دوست بودن مشکل اکر تجکه 4 6 شده گرم نیست اکر تجکه 4 6 تمام اکر تجکه 4 6 اکر اکتر
خونی کل برا خطکا بریم دلشی رقم 14 رقم پایین رفتیم اکمل اکای رجب شد اکای رام 2000 او اکای تجکی 800 اکای سرور شپان انا 500 اکای جلاجون شپان 3800 اکای جلاجون 700 رو دیگه هر وقت کسا خوشاله اکاجون آون میگه میگه رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 رقم 3 22 14 اکور خانگی مرحمت برای مدوشه پالانگو 300 روبلی مرحمت برای دروغ مرحمت برای رقم 7 رقم 3 میرین در 7 نشونه رقم 1 بین 822 اکر جلود اکر عجبو اکر جلود 2 اکر عجب رقم 1 میرین در 6 چو اکر تجکه رقم تنم دوشه نه رقم 5 اکر تجکه رقم 6 تجکه رقم 6 اکر رام تنجه رقم 9 اکر رام اکر رام رقم تنم دوشه نه 5 شور خالی موشه پلنگو رقم 5 رقم شور خالی مون برین جانونا بهار شد است کمی او شای قدم از شی پلنگو 1200 اکو رقم 4 5 خالی مردم میدونه مکانه ما ادامه برین ای میدون زنده باشه کلمه زنده باشه باشه همه دا آبادی همه دا سربلندی اکو 4 5 خالی مونده شای برین زنده باشه که دوست آن باشه که گیر دست دوست تک عروض برخود بیاد دیگری بردوش اون میگه میریم دلش اون میگیم من اکا کدونه ما 7 میشون رقم 1 بریم 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 5 6 اکا جلوجان اکادمی ما که باشی در رقم 3500 دیگر دونا اکا جلوجان اکادمی ما که باشی پرم بنا 400 دیگر دونا اکا تجکه اکا ما که باشی 500 دیگر دونا برین شیپالانگو 1200 اوش اکا رقمگی مرحمه رقم یه رقمو خوله رقم 1 20 2 11 3 20 6 21 7 20 اکو بو رقم 6 پرامین او شاکجون 1200 اصلی کارتوا رقمی 7 بود بوری همه اکو میرین دلشی هم اکثر شاکجون او شاکجون تجکی میرین دلشی پلنگو او میگه شیرنا دوست آن باشه که گیره دست دوست بله بله رقم 6 رقم 7 بله بله نه زنده باشه که ما هم اکثر زدگی او شمین نزدگی پلنگو انا رو افتاده منشیم بوزی آتش شیرنا میرین دلشی زنده باشه شیرنا میرین او میگه شیطانگو جانانه بهار شده است و کمی آی اکا رام شیپالان اتنون 1800 رو دیگر اکا تجکی جون 500 و شیران متده 1600 ایده 1200 1500 رو دیگر اکا سرور جون شما 400 دیگر اکا جلو شیپالان 3400 دیگر شیران اکا رجاو شیپالان 300 رو دیگر شما اکادمی ما رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 آنها رقم 3 22 آنها رقم 4 20 آنها رقم 5 10 آنها رقم 6 آنها به آنها شیر پلنگو آن بلین کلمه خوب بیسیده بود دو شیر پلنگو دو سه ورکه مرحمت تا بیسید تایی ورکه دو سه شیر پلنگو ورکه دو سه
مرحمت برای دروها 300 روبلی برای که رقم 2 رقم 3 میدونه شده نه کو اکو که برای دروها شد پلنگو مرحمت اکی سرور اکی رجا اکی تجکی اکی رمز جامعه اکی تجکی شش دو وارد شده نه بریم اکی تجکی رقم 6 اکی سرور جامعه اکی جلال رجا جامعه اکی چور خلیه بود بریم جامعه اکی رجا بود اکی سرور نه گیرن گام نیست اکی رجا گرد دو وارد اکی شدی 4 و 5 خوله شینا 4 و 5 اکی شدی جون 4 و 5 خوله دوار شینا اکی سرور 7 میگه کم پافتورا پافتو پاس میرسه شینا اکی شدی جون 4 و 5 وقتی 7 خوله اکی سرور نمیدونه اکی سرور اکی شدی 4 و 5 7 میگه شینا چند یا 300 روبلی 300 روبلی رقم 3 میلی اول به اکی شدی میدونه رقم شوخی یا رقم چه میگیره اکی شدی 4 5 7 داشته میگه شینا 4 5 7 برای 300 روبلی من دلشی او میگیم اکی شدی 5 گیری یا برید رقم 4 و 7 میلیون ازور 200 آب شکل مثلا اکی رقم 4 و 7 خوله من دلشی اکی شدی جون 300 پارت شینا من زنده باشن شه پناه دوست آن واسه دست دوست یک کارو داشت گرد بردی او میگه پناه او میگه که ما رو یاد کرد از اون برخوردار بود توسان دوستان دلت مرین دلش شده همه دا بود دوری اکادمی ما همه دا بود دوری همه دا پشتوی مرین دلشی این نه پشت ما مرین رقم دو شده رقم 3 میدیم 3 5 مرین دلش ای بلا 5 دو وردنه 7 4 oldu. 7 4. 7 4. 7 4. 3 5 3 4 5 6 من دلیل شاکر شدیم به پارتن شینا اکای شدی شیپان 300 پارتن بری اکای تجکی شیپان متا 1200 دیگه اکای راجع او میشه اکای شدی رقم 5 او میشه 1200 اکای شدی جون اون شینا رو کفر میشه زنده و سربلند خانوادشون تو در این خانه مبارک شود ای او میگین شه پلنگو میرم اکجونوی من میرم میکفون شینا کو اکجونو هم همجا شینا میریم گلا 5 چش اوکی شه پلنگو از 200 بگیرش 5 چش اوکی میگه که 5 چش اوکی شینا اکو 5 چش اوکی 5 6 اوکی بده بریم دارش رقم 3 3 20 5 5 11 6 6 20 یک اکای رجب کنم رقم 1 20 2 2 20 هیچ خانه بردن 20 20 20 20 یا 5 اکای پری تمام 20 20 20 20 من اگر شیف بلنگو از اون دسته بود با 300 میشه بچه ها تقسیم کنیم اکای شدی با ابرا نمیده دست 300 بلا اکای شدی ابرا دست 300 بلا میده شینا رقمی 5 میکشه فقط بود رو
یا خدمت تمام اکل شدی بدو شینا نه دوره باید شما کشمی روا اکل شدی 300 کم فاطمه رقم خدمت کشیم جواب نیست او میگه میشه فرانگو او میگه زنده باشه شه فرانگو حضور چورتا و شما کدام زمین دلشی hadi varanda اکل شدی جوز فارسان جو شیناجو ما میکشیم جدات میکشیم که باشه نه پرژو اکل شدی جو ما تو جدات میکشیم ما جدات میکشیم پنج اوکی پنج روز اوکی شه فرانگو پنج شش زنده باشه شه نه سه بود tamam kartal سه بریم اکل شدی تو سخان کن تو سخان اکل شدی جون 10 بریم جون 10 بر تو که عادی تمام روز ما به kartal سه بریم تا پیش کنیم نه یک بار کنیم سه بر شد نه این اکل جون این اکل جون ay pan verir akıl pan takalım atajdan ve keseler biz problem akasına یک دو سه چهار پنج شش اکا میتونه که شده پلا پارته می ای زنده باشین اوه افزاره دفعه اوه بودن چهار اکای سروارجان افید دادم بود کام توی خواب کنیم اکای سروار بافکو افید خیلی خفای شده هیچ شکل شیفا اگو میریم اکادیما میریم پنج شش اوکی شش تا میگه 1400 500 اوکی تگر من دلشی اکای پنج 10 شش 20 31 22 دو 22 سه 12 اکثر جواب جون او شاشه نه اداره استانی کارتو میره در رقم 1400 او شاشه میره بودی پراسه دوام میتیم بود بوری پیش شوی همدا او شاشه کجون این اکثر سه بود نمیشه فرانجون یگون خدایی شگر بود میره درشی هم اکثر شما کدوم ما یا اکثر رقم دیگه میشه اکثر شویون بودی پراسه رقم میتیم بوزمی کی شنا یا اکثر تمام رقم بنه تو دی پراسه شنا زنده و تخجونی ما همه دبور بوری همه ده پشتایی همه اکثر شونه رومه دلشی یا اکثر اصلا درست شد و اگه زنده و تبران خانه با دوشیم بریم او شما اکثر میگه شد فرنگو کوی کدوم اکثر خول میکنم اکثر که تا برقال بود میکنی اکثر رمز 1600 باشه نه تجربه که هر رقم خود بود 1000 باشه نه سرور 300 بیگان اونا کجون اکای جالو شیپالان در اکاس اساس که از 300 باشه نه اکای جاو شیپالان انا 300 اونا 1000 تا رو میکشه نه اولی که اکای شده جو خالی کنه تو اکای دو 20 3 22 4 12 5 20 6 22 7 20 1 20 بریم اکو رقم 3 رقم 6 برای کسی زدی مرحبا رقم 3 رقم 6 برای کشیدن برای درو مرحبا برای مدرن برای رقم 3 رقم 6 مرحبا شل پلنگو اکل جلوجو رقم 2 چور پاس اکل جلو رقم 2 بریم دلشی اکل عجب رقم 1 بریم دلشی اکل رمز اومد اکل رمز رقم 5 بریم دلشی رقم 7 تو چور خولی های
7 و 4 این خوله برادرم مرحمت شیپالانگو رقمی 7 و 4 خوله کو 7 و 4 که میگه شیپالانگو رقمی 7 رقمی 4 خولی یای میریم شیپالانگو 7 و 4 خوله اکای شدی گیم پس راوند 4 اکای راوند 4 هم گیر تای 7 خولیمون اکای شدی 4 گیر تام اکای راوند 4 گیر 7 تبییم اکای راوند شدی اکای شدی 7 1800 او شما کدوم ده شیپالانگو میریم درشی بولش میریم زنده و سربلند خانوادشون ها زنده و شکرنا دوست اون باشه گیر دست دوست یک عروض برکت گیر دیگری بردوست بریم همه دا بود ولی همه دا پیشتری شده هر کی ما رو یاد کرد از عمرش به خدا رو میرین دلشی او شای کدوم ازا شیپالانگو او شاوا کدوم میزنه او شاوا میریم رقم شیپالانگو باید نشون رقم 3 رقم 4 میریم همه پول شگر 1800 او شای کدوم ازا شده نه زنده و سربلند و خانواد بشه میریم رقم میده اکل جواب شیپالانگو رو تا 3000 او دکا جون رقم یک اکل جواب 1000 اکل جواب 1000 مکجون ما او پول تبله کدم رقم 5 رقم 4 اکل روما جون رمز 1000 دیگر اونا اکل شده او شدیم 6500 اوکی هم میگه شده نه اکل میگه 6500 اوکی 6500 اوکی شده نه اوکی تای های میریم یک کفان شیپالانگو کدوم میده او شیطان شوا 1800 روبل او میگه میشه نه گلت تریزا میریم رقمی 4 رقمی 4 22 5 21 6 11 7 11 1 11 2 20 3 10 رقم 4 رقم 22 اوش شاشه نه اکرم اوش بود اوش رقم 5 میشه پرانگو دوازی پرانسال 4 خوله اکر شده بگیر شا اکر شده دوازی پرانسال رقم 4 خوله بگیر اکر خب این معنیشی اکر تاواردو 7 اینی که بله اکر دوازی داده شده دوازی پرانسال هم اکر شده دوازی رقم 7 داده شده اکر پیش گفت اکر تاواردو اکر پیش شده نه افت کفون میگه 14 اکر 5 شده اکر شده رقم 4 دوازی پرانسال بگیر شده اکر تاواردو میگه 7 دوازی پرانسال اکر ما دوازی دادیم برای چی دواره نمیدونه که تو داخل دواره دیدم شب اکل سوار افیا پیش کرد اکل سوار افیا پیش اکل شده رقم چون خوله میگی اکل رام شیپان 2600 گرم اکل جون تجکه اکل جون 100 روبل گرم اکل سوار شیپان 100 روبل گرم اکل سوار 300 200 گرم اکل جلو شیپان جون 2900 گرم اکل جون 100 گرم میریم هم اقصاقشان شیپالانگو آباد و سربلند و شیخین 5 5 21 6 6 21 رقمی 7 اکای سربر رقمی 7 20 1 1 12 رقمی 2 20
سه بسیار 4 20 اکادمی برای بوده مرحمت صدوبلی اکادمی 5 6 7 اکا 5 6 3 اکادمی 5 6 3 شروع مرحمت 5 6 3 اکادمی صدوبلی ورادو رقم 5 رقم 6 رقم 3 دوستانی مرحمت اکاد جلاجون رقم 2 من دالشی اکاد عجب بدون اکاد عجب اکاد عجب جواب تشه نار رقمی 7 4 سبو جواب تشه پرانگو پاک اکاو نگیره گاب نه اکاد عجب رقم 1 شما گیتار اکاد عجب رقم 1 میریم ها میریم اکو 7 4 الو اکاد سرور سلام علیکم بله اکاد شما 300 داشتین من اون رقم تو خود دواره دادم تو دواره نمیدونی کمی خاصه کا بعد تمام 300 داشت اکاد بعد دواره خود دیگر 200 داشت اکاد اول بو بارا شگی اکاد 7 دبودی پراسو خطا او دواره 7 مون داره خود اکاد نه اول 200 داری 300 داشتی 300 نه 7 نه بعد 7 دواره خودی تا مخ اکاد ما اونجا دواره شگی بود افیل قفا افیل تا پیش شینا اول 200 داره اکاد کارتو بارا شگی مبارک دونستم بو tamam dedim. Haftan durum var yani. Tamam. 15 dakika. Tamam. Haftan durum var şey parango. Rakami 4 خلیمون. اکل صحابه رقمی 7 من 4 خلیمون سر بود بوری آمده کدوم اوش شوا من 4 دوای سرلا خلیمون سر şey parango. Ama kısa şuna o tecrübe rakami 4 durum var. Gelse gab ne. Hani şu rakami şaşmayın. Hazır distan o şans kدوم بدن. او میگیم شوی پلنگو او میگیم زنده و سربلند و شوی پلنگو همه دا بود دوری همه دا پیش روی من دارش همه اکسر شاید من یا لایکی میده شوی پلنگو من دارش یا لایکی یک لایکی گناه دارش که شما لایک نزدین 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 اهو میگه شوی پلنگو من دارش همه دا بود دوری همه دا پیشنوی زنده و سربلند و خانواده‌شون توتال دوستان رو گم نکنید دوستان مهربان در جهان به دوست بودن مشکلات سان کنید حسان رو گم کنید دارش بریم دلیلشی او شاید کدوم داشته پلنگو رقم 5 زد پروینا توی نشون اشش بریم کدوم میتونه رقم خالی میشم بجنگیم شده نه بریم اکای جلو شید پلنجون 2700 گرم میشیدن رقم اکای عجب 700 گرم میشیدن رقم یاب اکای سرور او میشیم تجکی 700 میگه بریم همه در بود بوری 1200 او شاید رقم شد شدیم 20 11 1 22 2 10 3 20 4 بسیار 5 بسیار رقم یک او شما رقم دو شوی پلنگو رقم 7 مو خالی شده بودی فقط 7 تو 4 خالی شد 7 تو 4 اکو دو رقمش خالی 7 تو 4 می دلشی بود بوری همه پیش روی شرینا زنده و سربلند و خانواد میره هم اکثر شدید آفرین شاگرد خوب با دوستان شاگرد بعد دار دوستان اکای دیگه کاش ما گابه
خیلی اکد کن دیگه که نامات هست قابل اکد جو قابل نیست من دلش اکد جو چه دکان یا چی نمیشه من دلش بوری پیش شده نه دستی نمیشه قابل نیست هفت و چهار خونه شده پلنگو مرحبا اکد خمگی من بیان اکد میدیم اما که من اکد رام شده پلنگون دو چهار تا اکد تجکه شده پلنگون انا 600 اکد سرواجون خوشان اکد ما اکد جلو دو 600 اکد اجاو شده پلنگون 1200 1900 دکم 1400 400 گرم کن تو 1700 1900 رقم داره 1800 گرم کن من درش چند سال پارتون میشکیم من اکو رقمگی مرحمت شد پلنگو اکدون ما رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 21 5 10 6 22 7 22 1 21 اکو مرحمت برام بدون شی پلنگو 300 روبلی برا درو مرحمت 300 روبلی میریم دلش اکو برام بدون شی پلنگو براش رقمی 7 رقمی 6 300 برام بدون اکو رام دو رقمش میدوری میریم دلشی اکو رام 3 و 5 میدوری میریم اکو برام بدون شی پلنگو حتی اکو رام میدون شی نار ای زنده و اکای جلو جون درا دروارده میریم اکای جلو رقمی 2 اکای جلو رقمی 2 دروارده میریم اکای جلو میریم تجربه اکای رجب و کنامی اکای رجب بروف میریم اکای رجب رقمی کنامی شیدن اکای رجب و رقمی مکش دروارده میریم چور خوله اشی پلانگو باید پس گاف نیست رقم چور خوله اشی نه چور خولی یای دواره سرولا میریم دلش شی پلانگو میریم دلش ای زنده باشین شیری نه همه دبور بوری همه پیشنهایی بینید درسی گل دبوره تریزار کس برامون نوست کنم خوش میرو بریم اکجونی مرد پلنگو هر کنو رو یو کرد از اون وقت خدا بود میریم اکجونی مرد شوی پلنگو میدون رقمو خولی یان میریم شوی پلنگو رقمو خولی یان کس میدون اوش رو نشوی نمیریم چور خوله بازی رقمی 7 چور دو خوله دبوری پرسوی شوی پلنگو 7 2 4 خوله اما که شوی پلنگو رقمی 7 6 کرده 7 6 7 6 برای کن شدن میرین در رقمی 7 یعنی چور خولیمون 1800 1500 او شد کس میدن یک دو سه میرین در رقمی 7 میرین رقمی 35 رقمی رام شیپان 1800 شدن رقمی ده که جالوجون شیپان 2300 شدن رقمی که رجاو 1000 کنیم 1000 آود مونکا میرین درشی او شهر رقمی کلمه میزنم او شهر 1800 1500 بود گل از او تا کنن که فوق سال کلمه میریم رقمی 7 رقمی 7 12 1 20 2 11 3 21 4 20 5 20 او شهر رقمی 3 اکای رام اسفانی کارتون ها رقمی 4 میشوینا اکای جالوجون خود رقم اکای رام اکای رجا کنید شانس پارتوش کنید خود یکنیم حضور راستی با مون نگشت اینا میریم بود بوری همه پیش های شیطانانگو ای زنده و سربالا موشه خانابو موشیم میریم درش همه دا بود بوری همه دا پیش های که یک لایکی میدونیم در شیطانانگو یک لایکی یک سوشا همه دا واسا میرسیم یک سوشا جای پارتون نکجا انا شیرین نار که باشه کجانی با
میریم اون میگیم شیرینا لبوله تریزا کس همون نصف کس میجا رزا میریم دارشی انا که اکه جواجو خیلی چایی که من خیلی ما 3500 شا اکه جواب من خیلی چایی که شیرینا میریم رقمو خودم میرسیم شیپالانگا که من بچه ها فهمه که میریم انا اکه رمجو شیپالان رقمی 7 رقمی 5 رقمی 3 شیرینا 1800 جمع 1500 3300 شا 1800 جمع 1500 3300 300 دیگر مکا اکه جلاجون درا چخالی کن شیرینا اکه تجکه رقمی 6 خوله اکه جون 500 روبلی دیگر ما شیرینا میریم دالشی اکی را جابو رقم یک 500 400 دیگر حوز 1000 تا میکنم اکو 7 2 4 خوله اکی جلاجون خیلی دست شیپالان 2300 دوری اکی جالود 2300 مونه شیدن انا اکی روما خیلی اکی روما 1000 رو میاد بوز میکنم اکیم اکی مر 2000 میری دلش انا اکی کارو تاکی پولما پارتنی تمام اکای جلاجون 2300 براف اکا جانی ما میدونیم شیپالانگو و شیروی نار اکو رقمو خوله مرحمت اکوی رقمگی گپ تمام حجبو جان کسی رقم میگیریم اکای جلاجون 2300 براف اکا بیش اکا اکای را جا گفته 1000 شروع کنم اتیبتینونی قاف اکای جلاجون در اکام سرخه خدون گابون 1000 آمد کمادی بودی کردی و دبر مومدی زنده و سربلند و شکر جلاجون تو میخویم به مهر نمیشیم شیپالان کم تو میخویم اکا 1000 استان روی کن اکا جلاجون خدون گابون اکا جون گام از اکا جلاجون گام لبوی بریم گفت سرسو جدو اکا جونی من جدو میریم من اکی شیپالانگو که بوشیم اکو رقمی هفت دو دم اکا جدا بزرگین دو جدا او işte de valla. Meron dalszy şipalango. Meron makadano. زنده و ششرونه همه دا بول بولی همه دا پشتایی 7 2 4 خوله اکو نده رقم میگن شیپالانگو شیرون هم بده 7 2 4 خوله پاپ پاپ پارم پارم پاپ پام پاپ پام پارم اکادونو بده 7 2 4 پارم خولیه 7 2 4 پارم خولیه 7 2 4 پارم خولیه Öyle makadonu medunu şipalango rakam geçirina makadonu medunu ve mako zinda و şerina bur bori peş ravi akadonu rakamı khole marhamat şerina 7 2 4 khole şerina akadonu 7 2 4 khole akadonu akadonu 7 2 4 khole şerina akadonu 7 2 4 khole
بریم اکو بدون رقم میگین شوی پالانگو. او تاجیکی میدون kanıdıkta gabzani. Taciki medeni kanıdıkta gabzani. Ben tacikçen deme dönem. Meko kam kam. Ben tacikin. Ve pul suhan asarla doğra. Hale iktidar ya kharna doğra. Lakin kharne khar نشوا. این چند کجا آدم میشه در کرد جواب جو هم هزار تاریخ 400 دوری انا کارتو دا بوزه کجا اولا کجا خالی شاکو اول هم بیا کو من اکو هفت دو چهار خاله در کسخه هفت دو چهار خاله بگو بگو یکم دا tamam اکا سیسا پارت میگه شیده چون اکا من مکجون ما هم اکثر شو شیده او میگه داشتی هم گوه چی بودی شوخی او میگه داشتی من مکجون ما داشت من در شام دا بود بورا پیش یا او میگه رو کاشیدم میپرسم ای شامه شاکه اگه اون زکر سوالو زمین قدام نشیدن او میگه میشه پالانگو مدون رقم میگه کجانی ما گلی تریزا اکو مدون رقم میگه شرینا میگه مکجونو زینده و سربالا و شرینا او هم دا بود بوری هم مده پیشروی می دلشی هم اکسر شد کجانی ما زینده و سربالا و شری میگه مکو زینده و شد کجانی ما بریم اکو رقم میگه شری پالانگو هفت دو چهار خوله هفت دو چهار خوله شرینا او هفت دو چهار کجانو خوله شنو گیبران قبل کجا قبل نیست یک اکای تجینی کجا فکری با خودش نکنه او کجا ما اکثر شو شدن از زنده سربلند میشه او میگه بریم کجا رقم میگه شدن هفت دو چهار خوله کجا هفت دو چهار خوله شدن او
اکاجون ما شرونا هفت دو چور خلیای او هفت دو چور خلا شرونا هفت دو چور خلا شرونا هفت دو چور خلا شرونا هفت دو چور خلا کومدون رقم میگه شرونا او میریم اکاجون میریم اکو هفت دو چور خلا شرونا هفت دو چور خلیای هفت دو چور خلیای شرونا او یانونه باش دست و کمی آی بزنید او ساعت چند شده ساعت 4:18 بریم اکو رقم میگیریم شیر پلنگو میره برگه سیلکشون پارتومون او دومین دپارتیمون هفت دو خولی یای او میگیم شیرینار میریم اکاجون زینده و سربلند خاناباد بشین تو در این خانم مبارک شوه او گل دوله ریزه کس سایمون نوز کنه خوش می جوش بریزه او بگیم شیرینار زینده و سربلند باشه میریم اکاجون رقم میگه شیرینار جانانه بهاش دست و کمی آی گلدانه در وصل وطن شده است و کمی آی گلدانه در وصل وطن شده است و کمی آی اکو رقمگی مرحمت داریم رقم میگه شیرینار ای یا غمی جان غمی دین غمی جان دنیا اکاجونو هفت چهار خلیای هفت چهار خلیای میریم اکاجونو هفت دو چهار خلیای شیرینار همه دا بود بوری همه دا پیشتری شیرینار اکو میدون رقم میگه شیرینار هفت دو چهار خلیای او میگه شیرینار زینده باشه شیرینار گلت ریزه دست همون نوز کنه خوش میجاش بریزم میره دلش زینده و شکو همه دا بود دوری همه دا پیشروی زینده و سربلند خانوادو باشیم اکو میدونیم شیر پلنگو میدونیم او جانانه بهار شده است و کمی آی در وصل وطن شده است و کمی آی میریم اکاجون میدون رقم میگه شیرینار هفت دو چهار خلیمون داد از دستی سرنوشت چی خواستم و چه نوشت مرا غلامی قصر شاه او را صاحبی تخت نوشت من هم در این زمانها دست گریبان شدم از عشق
سیز تلخ شوری ها میماند و میمان توش او بدون مکوک جشن لودی بدون مکدون هفت دو چور خوله شرینار انتی معلم ولی انتی معلم مردم که جوشن شرپلنگو لودی بگی دی لودی هفت دو چور خوله شرینار Akava hafta çol kolay şöyle. Au. Benim akademi hafta çol kolay mardımı gel kan gen. Akademi hafta çol kolay yay. Benim akademi hafta o akay barodar haftadır gita şun akay bir akacağım. Akay barodar akami haftadır. Akay barodar akami hafta akami de. Hamin çoğaya odan gibi buzkema ki. Hafta çol mu kolay mu sen ben dalçi. Ha akay barodarın rakita mekinin. Merin dalış şöyle. زنده باشه شرنا همه دا بود بوری همه دا پیشروی میرین در شام مکساخ شون شرنا میریم اکادونه ما زنده باشه شرنا میریم اکادوم پارتا بوزه سار میکن شرنا میرین دلشی اکای باردادون پارتا اکاو رقمی چور خوله رقم گیرو بشم همه رقمی چورمون خولی یای میرین دلشی چورمون خولی یای شرنا رقمی چورمون خولی یای شیپالانگون چتیریمون پستوی رقمی چورمون خولی شرنا Aka hazır partay. Aka hazır partay. Ako rakami çor khole shirinar. Aka barda hafta çora megişen. Ako benim maydon boşa marhama aka ser rakamına gira bozukayım. Na boşa kametmiş mera shirinar dagani. O tamam aka merin deliş. Akay baroda acı xutama gani şepana hazır parti 700 milgar xag odama beklemetim. Aka kartlar salmışım aka namım. Eğer ser xandır eğer akşam peş ayvaz söz dalı akşam çorberim. Aka ra xangi boşum hava şepalango. Ay havada bu şepalango aka ra xangi var hava akşam boş aka çora xandır ya akşam mesela xandır ya akşam bugün pasın موزیک نخواستم بریم زنده و سربالان میشیم هم اکثر شما کنیم لاکی مثلا بریم اکای تجکی اکای رجب همینجا شیپالانگو بریم داوسکی همین چورمن شده همه دا بوز بولی همه دا پیشنهایی بریم اکادون من همین چورم میکنیم اکای بارودا همین چور 21 5 20 6 11 هفت اکای برادر 12 یکم یک 10 اکم 2 10 اکم 3 22 سه او شما اکم شما اکم با 20 اکم اکمگی مرحمت شدنا ای زنده و ششوری مرحمت بود بولی هم دا پیشایی گل دا بولی تراکتور میگه میداشم میگه کارتا افون نمیشه از زمین خلاص شد هارو سراش بولو میرین دالشی
زنده باشد خدا هم اکثر شد بینو توتان دوستان و کنشان دوستان مهربان و در جهان به دوست بودن مشکل است دوست خوب رو یافتن کین است آنها میریم دولت شدن میریم دولت بولش میشه زنده باشد شطوری شش گل دیدم جواب نیست رقم شش گل گفتم سه دفعه رقم 4 میشه فرانگو سه رقم 4 شش گل میشه گل نکن اولش بخیره دیمش تجربه بود سریمش هم رید میریم دولت گوزی اکه رام شپان دون سال او اکه رام شد اکه تجربه رقم شش شپان تا 400 اکه راجع به 300 اکه رامجو تو استم 2000 3000 انا 500 اکه برادرجو استم 400 اکه رام 3500 اکه رقمی باشه من هم 4 20 5 21 6 11 بوده 7 20 1 10 2 22 رقم 3 30 اکا اوشو چاکا اوشو رقم 3 دست آمدگی اکا دست آمدگی اکا رقمگی مرحمه اکا 3 رقم میزنم اکا میرم اکادون میدونم شروع نه میدونم اکادونی ما رقم 12 بو رقم بول سیده و ای بول سیده و چون میریم همین راه چون خورده میشه چی بلو رقم راه چون خورده میشه چی بلو فلانگو میرم اکادون میدونم شروع نه میدونم رقم شما میگیتم میگم صدا میگه شو فلان اکا تری رقم داره آنها گل رضا اکا سایمون نوشته خوش میگه خوش رضا یا او میگه میشه فلان اون میگه او سه رقم 4 رفتیم دلشه زنده باشه شروع دست ما آماده سر هیچ که نیست روز اگر که اگر رم شیپاره همیمت 3000 نه 100 روبل دیگر اگر تجکه 300 روبل دیگر اگر اجاو شیپاره 300 روبل 200 روبل دیگر اونا اگر بارودار شیپاره 100 روبل دیگر اونا میریم 4 10 5 21 6 20 7 22 1 11 2 20 3 21 رقم هم اکر بردارده او شامل دلشی bu اکر o şu akar da bu böyle peş böyle verin dلشی بولش میشه از زنده فربالان باشه اکر عجب همینجا اکر شده رقم ها از رقم یه دلشی از زنده باشه اکر همه که کش شده دوست اون موسیقی دست دوست یک عروض با خود گره دیگری بردوست او ادامه شده او مگه گلی گانده مای خدا دختر مردم ولی گلی گانده مای خدا دختر مردم ولی گلی گانده مای خدا دختر مردم ولی اکو رقمگیر باله باله میدونی رقم میگه شیطانگو رقم ها فرقم یک میری اما اکه رام شیطان اختمون 3700 اکه تجکه 200 اکه رجا 100 اکه باردا هم 400 100 شکا میریم رقم 1 20 2 21 3 10 4 20 5 20 6 3 karol 7 11 اوش چاکم بسه عباس غربی با میونشکنی دست به عمل آوردی اوش شوا اکرم میگم اوش بدن شوا به زنده باشه شفالنگو آنها پاولی تربور عیری چک بوران شدن چک بوران سر میشن آنها ستاره ها تر میشن آنها یاران
عشقت زودتر میشه تو نگو که نمیشه باز بیا یکی از آزاد میشم عشقی من عشقی من اما ها شاید همه آقاییم شیر پرانگو چیستا حافظه دوره چنجی ما حافظه دوره بیرون از همه او بیرون از فرقه ما اکی راوند شیر پرانگ 3500 اکی تجکی 100 اکی عجب او اکی تجکی شیر پرانگ تویز 700 اکی باردار شیر پرانگ تا 400 روبلی دیگر اکی این دارش 7 12 1 20 2 10 3 11 4 20 5 22 6 11 رقم 5 اوش رقم 6 بریم ای او مگه شده نه بریم هم اکر برادران هر رقم پاتوش اینا 100 رو دو رقم بریم دارش رقم 5 رقم 6 بریم اوش 6 گلی توکت اکر پول اکر تجکجون پولی گلیشون داکنج ایزور پیزور اگه نمونه شده بریم زنده باشیم 5000 رقم 6 شده زنده و سربلند خانه باشو شده تو در این خانه مبارک شد همون میگه بریم رقم 5 رقم 6 بریم گرم کن 6 7 1 2 3 4 بریم تو میونی که کسی همش کن اوه ها اکای رامز 2500 شده تجکه اکای 600 شده اکای جاو پافتر جو اکای برای دکار بازم درش رقم 6 28 10 32 11 20 میون چورش کسان 4 22 5 10 یا او شاکر برادر پافتر شده نه بوی وارد جو 32 وارد جو بوی وارد میشن فعلا جو مرین دلش او 32 میون رقم چورش کس تو نگو که نمیشه پس اکر برادران پس که اکرون وقت شد اکرون زنده و شده از او رقم خواهی بودی کشید ما بودتون پس اکر برادران ما بودتون پس شده مرین هم دا بود بودی هم دا پشتاری اکر برادران چون دام خودش شده حالا شاید میرسه که در وقت ساعت وقت بعد هم رسید اکر برادران شما اکرون اما اکر شده نه با خولی موندیم اکر رمز 3700 اکر جگه 500 اکر جام 400 کانتون داموزی بریم شروع نه بدون اکور رقم میگیریم شیر پلنگو اکور رقم گیر 7 2 4 پستوی 7 2 4 پستوی شروع نه 7 2 4 خولی های شروع نه 7 2 4 خولی های او بریم اکور رقم گیر شیر پلنگو برد بوری آمده کجانی ما می دلشی هم اکسر شما کجانی ما هم اکسر شما دین
بریم اکو رقم بگین شیر پلنگو. رقم بگین شیر نر. بریم اکا جنوی ما. بریم اکو هم اکساق شیر نر. بریم اکوی ما. اکو هم اکساق شیر پلنگو. بریم اکو. بریم اکا جنوی ما. اکو اومدیم رقم بگین شیر پلنگو اومدیم رقم بگیریم. زنده و سربلند خانوادش بدریم. اکو 7 2 4 خوله شیر پلنگو. 7 2 4 خوله شیر نر. 7 2 4 7 2 4 7 2 4 خوله شیر نر. او میگه شیر پلنگو. 7 2 4 خوله شیر نر. 7 2 4 خوله. بریم اکو رقمگی. بریم اکا جنوی ما. اکو 7 2 4 خولی یای. مرحمت اکا جنوی ما میدونیم رقم بگین شیر پلنگو. میدونیم رقم بگین شیر مرحمت. اکو رقمگی مرحمت. 7 2 4 خولی یای. 7 2 4 خوله شیر نر. کویا بدون رقم بگین شیر نر. شما منو زیج کردین. 7 2 4 خوله شیر نر. 7 2 4 خوله. 7 2 4 خولی یای. اکو 7 2 4 خوله. 7 2 4 7 2 4 7 2 4 خوله اکا جنو. 7 2 4 او 7 2 4 7 2 4 7 2 4 خوله شیر نر. 7 7 2 4 7 7 2 4 7 2 4 خوله. 7 2 4 خول. 7 2 4 خوله شیر نر. شیر نر میدونیم رقم بگین اکا جنوی ما. 7 2 4 خوله شیر نر.
و کجون ما شی پلنگو 7 2 4 خولی یای 7 2 4 شی پلنگو 7 2 4 خولی یای 7 2 4 خولی شرنا ای و کجون 7 2 4 خولی 7 2 4 اکو 7 2 4 تو سوید 7 2 4 7 2 4 خولی شرنا 7 2 4 7 2 4 خولی شرنا اکای جوجو خوش پلنگو پانا 400 کارتر ابوزیاد از رقم خولی و دانش دادن شینا رقم خولی مدیر چکل زنگ وقت ساعت دایی وقت 7 2 4 خولی منشرینار میریم او میریم دارچه او همون خیلی او اکی میریم اکو 7 2 4 7 2 4 7 2 4 ای بدروی مردم رو نزدیک نکنه که من زیفشم رو دولون میدره و شما به حفیظ میمونه شرینار بدروی این شد پلنگو بدروی این هم میشنیم خواهم بکنیم چخچخ کدام میگن شرینار چخچخ کدام میگیریم همین شد سرش میکنیم خود بچه ها میان کم طرق همین وقتا او میگن شد پلنگو شرینار هم اکسخ شون شد پلنگو زنده باشین تا توان دوستان رو گم نکنید گم نکنید گم نکنید ای دوستانی مهربان را گم نکنید ای در جهان به دوست بودن مشکل است ای جان مشکل آسان کند کسان را گم نکنید گام میزن کجون من جایی زیر پول تماشی زنگ بزنم کجون اولو دام پول تماشی زنگ بزنم پاس کنم کجون اگر تماشی اگر حالا اکو بچه‌ها میان بیام پیش آدم گفتن مرین دلشی او 400 داری کاکا جون 400 پاس کن شینا کاکا 400 پاس کن شینا ها گاب نیست گاب نیست گاب تاون کور بچه بک شی پلنگو می درویم شی پلنگو شیرینار گاب نیست کجون
سخن دکه رکته بریم دلش بدون شروع نار پم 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 بریم دلش که جانه ما بریم دلشی ای زنده و سربلند باشین شیرپلنگو هم دا بوری هم دا پیشروی میریم شما در کلمه هم اکساق شما دین دوست اون باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست بریم اکا جانوی ما زنده و سربلند و خانابور بشین هم دا بوری هم دا پیشروی شیرینر بریم دال شکا جانوی ما بریم اکا جانو کو اکا جانوی ما بدونیم که چیگه میشه شیرینر زنده و سربلند و خانابور بشین هم دا بوری هم دا پیشروی شیرینر بریم اکا جانو میدونیم شیرپلنگو ای او میگیم او او بریم اکا جانو میدونیم شیرپلنگو اکا میگیم شیرینر اکا جانوی ما رقم چه میگیم شیرینر اکا جانوی ما میدونیم رقم میگیم شیرپلنگو جانان نبا پیش دست تو که میخوای گلی گندم خدا دختر مردم خدا او میگیم شیرینر کسا شیرپلنگو ای زنده باشه شیرینر گلی ریزا کس همون نوز کنه خوشم جوش بریزه میدونیم شیرپلنگو میدونیم شیرینر جانان باش دست تو که میخوای گلی گندم خدا دختر مردم خدا نه بریم اکا او اکا یادیگون خوشمون اکا جون خیلی شیرینر سوزی خوب اکا سلامتی ها سوز تین اکا رقم خولی 724 رقم مزارش گرفتگی اکا جونو اکا عدیب 4 اخیر اکا 72 خوله میدونیم شیرپلنگو شیروی نر میدونیم اکا جونوی ما میدونیم رقم میگه شیرینر اکا دیگه شغل اکا سلامتی ها کار برام خوبان تینجا اکا جون کرو ابراشین جیز نرمال نه ای او او
اکاجانای من ویدیو دیگه 72 خالی مون اکاجانا بدونم رقم بگیم باز این بکنیم شروع نار 72 خالی یای اکاجانا تو جوشی نمیخدو ای مردم بیای من رزیق نکنیم اخوام رزیق شما دولین میدارم با شما به حافیز یمونید بود فقط یا حافظ اینا امختم شکلی خیلی وقت یکذارم حالا این اکاجانا من رزیق نکنیم دونه شپرانگو دو رو ای نار تو میدونم شرنا دو او اکا تیک تاک سلام علیکم اکا جون خوش اومدی اکا دو چهار خوله اکا تیک تاک جون دو خوله چهار گیسا دو خوله اکا تیک تاک جون من بگیری خب جنگیم اکا تیک تاک جون درا گرفتن میری درشی درا اکا تیک تاک گرفتن میری درشی اکا تیک تاک رقمی ده اکا ادیب رقمی چهار اکا ادیب جون خشه 850 700 گزمان اکا تیک تاک اکا میتونیم بریم Erg şöyle akacağım ama kısa şöyle burd bori hamad akacağım burd bori hamada burd bori hamada burd bori harekete mekan muzakir sar mekanım kas da oşa ne bakacağım var şey palango rakamu akar jun 300 pafet 200 rüzgar şomuna merin derş İlk akar zami şuma diyorlar ki ben müzik ne okuyayım Kartal aslan meşhur rakam ya güzel rakam verin akari ana او میگم اکثر میگن هفت خوله خیلی خطا میگیرم اکو رقمگو چون مرحمه رقم هفت خوله شد ترنگو می اکه ادیجو او همینجا اکه همینجا اون شینا می اکه تجکه اونجا که تجکه اکو رقم هفت مو خوله انا هست اکه تجکه اونجا اکه تجکه او زنده و شکر شما شینا رقم هفت مو خوله می او هفتگی تمام می دارشی هم اکثر شو یک زگو پیش همین اخیرا مو اکو داموی ناو دومانان یک کارتر از سر بکشنش تا ببینم میرم اکو رقم نه عدم بریم این داو سر بلند خانه اون بود ماشین میریم اکر آنجا افتاد 3600 اکر تیگر شپان 500 اکر عجب 400 اکر عجب 700 تیکر 200 اکو هم اکثر شده اکر ده اکر تیکر 2 11 3 22 4 20 5 11 6 20 7 22 1 20 اکو مرحمت و رقم 2 رقم 3 و 7 ورکا 3 و 7 ورک اکو وردم جو مرحمت بدون شپرنگو ای او ورک رقم 3 و رقم 7 جانونا بهو شده است تو کمی اوی اکا 6 رقم 4 میریم انا اکای ادیب رقم 4 اکای تیک تاک رقم انا تجکه رقم 6 بریم رقم 1 رقم 2 رقم 5 سوی boş اکای رقم اکای همینجا جوابت شای پلنگ و اکو شما رقم خولن دوازی پسول اکای تیک تاک رقم 2 میره رقم 5 5 1 5 1 5 1 سوی boş بریم یک تاگی تجکه گیتر گاب نیست 5 و خالی مونده تگه نیست بریم رقم 5 3 تا برکا
اکر ادیجان سخن کشیدن میریم همه دا بود بوری همه دا پیشتری شدن زنده و سربلند باشه شکلانگو همه کسا خشن کنیم از دوست آن باشه که دست دوست هست عروض هنکوی که دیگه دوست او میگه میره شکلانگو همه دا بود بوری شدن همه دا بود بوری همه دا پیشتری میریم دارش همه کسا خشن شکلانگو هر جا که سفر داری قربان سر گردم قربان سر گردم هر جا که سفر داری قربان سر گردم قربان سر گردم میریم شروع انا کاکو سر رقمی 4 میریم 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 2 3 1 2 3 آخرین اومدیم رقم دیگه بازی میکنیم انا رقمی 4 اکای کیای اکای دیویون شیپان 400 اونا رقمی 6 اکای تجکه شیپان 100 پارتو رقمی 6 رقم 1 اکای تیک تاک 100 پارتو ای بلا کسی تبریم یا اما کسی تبریم شرینال های بریم بکافیم او شاه کدومده 1500 بریم 4 20 6 10 7 11 1 21 2 10 3 20 اکای بو رقم 1 او شایر دارش رقم 2 او میگه اکای تیکاگون او شاشینا بریم زنده و سربلند باشه شیپارانگو زنده و سربلند و خانابا باشه همه دا بول بوده رقم 1 رقم 2 بریم او میگه او اکای تیکاگ خواهی شینا اکای تجکه دو شیپاران خود رقم 1 رقم بگی رقم 1 که 7 بگی رقم 6 بگی و اکای 3 رقم دوران هفتو اکادون رقم میکنیم بریم دارشی زنده و سربلند باشه دسته تبریم و دختری سخن اکای شکست نمخیم تو شد فراموش کردن شد وقتی دیگه بریم اوز یک بودی کردید اکای تجربه اوز یک بودی کردید تو یک آقا شاه گرد نیست یک آقا شاه بریم بود اکای رقم اکای تجربه رقم کشه نه بریم اکای رمزون شب اکای روما شباران انا رام 3300 اونا اکای تیک تاک رکتا میکنه اکای اجاو شباران 300 گرم اکای انا اکای ادیبجون شیپان 300 دیگر دونا تجکه کجان را که باشی 1300 دیگر دونا که 100 میزودی بریم اکش تدار دیگر تمام اکه همین جاجا می پارتن شیدن بریم دارش او اکه همین جاجا مال شیدن او اکه همین جاجا نما که باشه اکه تیک تاگان 100 دیگر دونا بریم با رقم یادم بریم 2 22 ایش خریش 22 رقم 3 11 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 ای وقتی اکای تیک تاک خطرگیش اگر که رقم بخیرم 22 دیگر اکای رقمگی باشه مرحمه رقم رقم 7 و خوله بسید دوم رو مرسا خوله تر اکای 3 رقم داشته نه بگیریم بسید زنده باشه اکای هم اکساش کنیم دوست آن باشه بگیر از دست دوست
یک عروض برخورد کرد دیگری بردوز او میگه شیفرانگو همه قصه شما دین همه کرد دیگه تو سخن کشیدن سخن رکت شیفرانگو سخن رکت جانانه بهار شده تو کمی آی گلی گلده خدا بستن مردم خدا او میگه میگه همه قصه شیدن دوست آن باشد دست دوست یک عروض برخورد کرد دیگری بردوز میریم در زنده و شکر ما میریم همه قصه شیدن تو تاونه دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است رقم میدیده رقم سمت چهار گویی نکرد قدیم جون شعر نه تو فقط سخن که شعر فرانه جون سخن که دمی شعر هم میکنیم جون در دست میتوکا بریم اکه رمز 3000 میمونه اکه تجکه شعر فرانه 1200 اکه عجب و شعر فرانه 200 اکه دیگون 200 اکه تیک تاک 100 بریم در شعر رقمی 3 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 شدن 21 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 12 اکنون 21 اینو میگیریم برام بده مرحمت 200 روپیه 300 روپیه شعر مرحمت مرادو حکم برام بده شعر پرانگو مرادو رقم 6 رقمی 7 مرکه مرحمت 300 روپیه تجکه یک اکه دیگون 4 میریم اکه رمز رقم شما دوریم اکه تجکه رقم 1 اکه دیگون رقمی 4 اکه رمز رقمی 3 اکه تیک تاک نبود اکه تیک تاک جون تیک تاک اقرب وقت نمیره و کفو وقت میریم اکه تیک تاک 2 5 اکه تیک تاک 2 5 کس میزن 1800 او شاشه نه برد بوری همه او میگه من دارش رقمی 6 نشونه رقمی 7 بریم او جانونه بهار شده است تو کمی اوی گلی گلدانه خدا دختری مردمه خدا او میگه شیطانانگو او میگیم همه دا بود بوری همه دا پیشایی شدیدن بریم این نه تومی شدیدن 1 2 5 6 7 1 2 5 6 5 اوکی 1 2 5 6 5 اوکی بریم در همه کسا خوش شدید اکر تیک تاک دارید اکر تیک اوکی باشه بریم در بریم زنده باشه همه دا بود بوری همه دا پیشایی هر کی ما رو یاد کرد از آن رو برخدار بود تا تاونه دوستان رو گمه کنید ای لکی لکی oyna oyna leki leki oyna oyna leki leki aynım lazım her baktım Aka adilor kaçtı şu şey ne Aka adilor kaçtı اگر دیم شما نسان şey ne direkt dura Aka میگن Aka'yı ana TCK نه سال دیگر اونaka رقم 4 اکه دیگه 500 پاوردی 400 دیگر رقم 3 اکه امینجان 2700 دیگر اکه امینجان او میشه اکه تیک تاک جواب اکه تی 3 و 7 6 1 500 اوکی 3 و 7 6 1 500 اوکی 3 و 7 اوکی گفتای 6 اوکی گفتای 3 و 7 6 اوکی بوده گاب نیست بریم رقم 7 7 10 1 21 2 10 3 11 4 8 مو 22 محاسبه کردن گره رقم 5 11 4 زنگ رقم 6 20 4 روش شواکه یا باله دوست رقم 6 برید دوست رقم 5 او میگیم بود بورید پیش دارید اوش شواکه را میگیم اکر عجیبیون اوش چاشوی نه برید دلش اکر تیک تاک پافتور اکر اکر تیک تاک پافتور میشمو اکر میدون رقم میگیم شوی پرانی مردم چجوشتن اون دوران چی دوران پافتور اکر پافتور باشید aydı mı raketleşme şaşırıyor. Zihinde boş şaşırıyor. Gül gül kırıldı.
رضا 7 پاس کرد. اکای عدیجان رقم 7 تا بگی شده. اکای عدیجان اکای اومد سلام علیکم شما اکای بریم. رقم 14 رقم 5 بریم. اکای تیکای اکای کنه اکای ما شمالی. اکای رمزجان شده پنجان 2500 اکای بریم. دوی خولی. اکای اومد رقم 7 خوله بگی چکا اکای انا رقم 6 رقم تا 800 دیگه رقم ما اکای تجکی رقم 1 اکای عجب شیفان 100 دیگه اونا اکای دیگه 2100 دیگه اونا اکای تیکتر 200 دیگه اونا اکای ما رقم 7 میگی شینا او اکای ما رقم 7 میگی شی پلا او میگی اکای ما جو میگی اکای ما گیر باشه اکتا میکشه نه به اکای میجون 100 دیگه اونا بریم گام نیست اکای دیگه گام نیست چرا اکای دیگه چیکار فوت کنه اما اکای پارتنر که فونش tamam گام نیست اکای قهرمانی بعد همین کوز رقم خالی بشه شده رقم 4 خالی بشه میتونم تکریم ولی اکای اوماجو پارتو شده بریم اکای اوماجون راکت هم بکنیم اکای اوماجون جوشی شده بریم رقم 5 ایستاده رقم 6 10 7 20 کی باشه 1 10 2 12 3 10 4 خود کنید اکا بو رقم 5 4 20 بین دواش رقم 6 بود بولی اکا ادیجون 2000 دور شینا 2100 دوری اکا ادیجون 2100 دور شینا نبوی برام می اکا پول دادا سات تایورا سوره اکا یه اول یک خود دیگه بریم چی میگوید انا اکای عمر چند هفته دسات 6 هیچ گاب نیست اوکی ها اکا مردم چایشون پاسش میشه اکای مردم چالی کنم پاسش کنم چامون 200 اکا 200 odamı çekine sakaya kanamızı hol meşa yadır kan ke kholi moda se pan odam dura yak odam dura o yak kan kholi meşa ki bilmeden o hakay kanamız çek odamı yo korda hava danımız ama kol kaysa yo bilmeden o hakay kanamız o madamar aka adı kıta çalıkını kera 5000 akşam şarşafı aka adı kıta çalıkını şeyler ya tarafına اگر اکا ادیبیون اکا ادیب 200 دور شینان اکای ادیب 200 دور اکا بریم دلشی اکای رمز 2500 دوش بریم اکای رمز 2500 دوش 2900 میمون اکا اکای قهرمان چور خوله میگیشه شینان تجکی 700 دور گل شینان اکای رجب آود میمونا اکای ادیب رقم چور 2200 پس کلیم اکای اومد
رقمی 709 اکر قهرمان رقم 4 میگه کجا میریم اکر قهرمان جان رقم 4 میگه شینار اکر قهرمان رقم 4 شینار اکر چشم که من دلشی هم اکسا ها بچه میشن شی پلنگو هول میشن صبر نکن همه میان شینار ممکن همه کار داره خیلی جون ما میریم او میگه شی پلنگو الو نباید کجا نباید کجا هی اکر درو رقم میگی خالی شام پول میپرده بود کجا اولی خالی میشه کجا و میدونم که کامنتر میاد خالی میشه بعد همین خود خالی میشه رقمو یا رقم 100 دلار کجا چند سیم پارتی مثلا پارتی بودی رقم میگم بزدی اگر پاس کردم وقت پول تایم پارتی کجا پرابلم نیست اولی جا هم دو اکر رقم تا بگی تو چکاوز خود خالی شده کجا نه مثلا اکر تیک تایم چون افیل آدم میتونه رقمات خالی ای اکر قهرمان میگه اکر من گفتم این رقمو پراید عبد رقم خودش یه ساعت برام odam efira nishon desa do odam ra efira karos mega bukham aka aka qarom parto shaydan au neri aka qahramon chora girsak 200 دیگه شون 300 پرتو بریم بریم aka qahramon جان aka جان aka qahramon جان aka جان au میگیم بریم همه دا برد بوری همه دا پشتوی رقمی 5 دا دون رقمی 6 میریم 6 10 7 22 1 11 2 31 هیچ خالیش نیستم رقم 3 20 بار عدد 10 دونم به رقم 4 20 5 22 دو آش شواکه جون او مگه میشه پرنگو میره در چم در بود بوری اکادمی ما بریم او بریم بود بوری پرنگو بود بوری پیش نوی او مگه اکای کیسان ما حیران شدم که هیچ وقت مثلا 22 ماه است بالا فقط 10 بیار خوب تفاهم کرده چیزی که خالی شد روشن آز تو یک شانس دورا یک خالیش دیگه یک شش تا کار میریم یک شش اکر رام شپان 2700 شینا انا اکر تجکه شپان رقم یک شش میموتا 500 گل شینا انا اکر جوجو خوشا اوش دیگه تو بود اوش نبر اکر یو مرجون شپان او میشه اکر انا تیک تاک
اکی تیک تاک 102 اکادون ما رقم 4 رقم 2 102 600 دیگه دونا اکی قهرمانی 102 دیگه دونا که میره خرد بود بوری پیش روی او میگه میره دارش رقم تهیری 20 номер 4 20 номер 5 20 номер 6 3 تا 10 3 تا 10 3 تا 12 7 20 1 32 ده خاطر کنه آشا اکم میریم در شخم یا پافتور کجون رقم یا اکم مردم پافتور شیرین هم مکتب خونه شپارنگو زنده و سربلند باشین خاناباد باشین آشایت توی داری خانه مبارک شما میریم ای بچه مردم رو توشن میریم شیرین هم جبو گلی ها شیرین هم قولای ازم ازم نونو دکتر بامزه دکتر تامیر نونو دکتر میپزه هر کی ما رو یاشتن از اون خدا بود با تان دوستان آنها اون نکنید اکل مردم رو بسیار که براد بود پافتور ایلی براد بود پاستی براد بود توتی براد بود پاچون تو تاک براد بود از همی شهر زد از همی ها پریدی براد بود دیدی براد بود چوتی براد بود دیدی براد بود تان دوستان زمت براد بود او براد بود اکل روما شوی پرانجون ختمون 10,000 اکل هم 13,500 رو دیگر تجکه شیپان 800 گوزا میشه 500 10,300 ده خد هیچ 1,100 میکنه اکی تیک تاک 500 اکی اومد اکی تاک قهرمان او این دارش 7 10 1 11 2 آنها 12 11 خیز 3 20 4 20 5 21 6 10 اکو مرحمت برای مدون رقم 3 و رقم 5 برای کم 9 ای 300 روبلی شیر پرانگو برای 300 مرحمت شیرینه برای درو میدونی برای اکاجونو برای رقم 3 و رقم 5 مرحمت اکاجونو برای میدونین انا 300 روبلی یک 6 اکاد رو برده میرین تجرکه رقم 6 میرین دارش سویبو رقمو اکای تیک تاک اکای رام اکای قهرمون میرین میریم اکاجونو ما اکو میگه اکای تیک تاک جامعه تیم اکی چخیل چو چی چخیل چو اکاجونو فهمید شینا اکای تیک تاک چی چخیل چو چور اکای تیک تاک اکای قهرمون نمیگه اکای قهرمون اکای تیک تاک رقم 4 رقم 7 دو خورمون چور یک خیل اول بیس اکاجونو ما اکای قهرمون 4 میگی شینا خود تو اکا نگه شینا اکاجون جواب کنی تیمور چور برای جوش دادر ما شینا میریم اکای قهرمون رقم 4 اکای تیک تاک رقم 2 7 خورا شینا اکای تیک تاک رقم 2 7 خورا شینا اکای عمر 7 داورم بدون اکای تیک تاک رقم اختم میگی شینا اکای قهرمون 300 پر اکو جواب کنی اکای تیک تاک رقم داورم بگی اکا هم بچه‌ها برابر کنید اکای عمر 7 هم پاس کردم پاس کرد 7 زود خلیات اکای وتوی رقم 7 دواره 300 دلار میذاره شینا برای اکا 300 روبلی میگیری شاکا میری اکای قهرمان رقم کشینا ایسیا پیش میکنه رقم میکنین وتوی رقم 7 میگیری هوا تام وتوی رقم کشینا 300 روبلی پارتویم اکای قهرمان 300 روبلی پارتویم دو مو خالیمون تمام شینا رقم 2 رقم 2 خلی شینا همه دا بود همه دا پیش میکنه دارشم اکثر شما شینا
دوست آن باشه که دست دوست یک عروس بر خود گرد دیگری بر دوست او اکای رو من رقم دارم سر بگی گم دکا میریم رقمی 3 و 5 برکردن 3 نشانه رقمی 4 میریم دو اکای رو من شما اکا جون دابرو پجال و برند موی اکای به تیوی رکتا میکنیم به تیوی رکتا میکنیم اکای تجکه رقم 1 6 500 مونکا رقم چون اکای قهرمان 350 اوشتیم اکای به تیوی رکتا میکنیم اکای یا نه اکای رو مجموع رقم میدید اکای در اسم 1000 دوشه 700 گرد نشه نه پراوی نکا جون اکادون هم اکساق شون شده نه هم اکساق شونه زنده و کربلا بوده خدا آباد باشه ها اونا بول بایی او پرگو میرین دلش بولشمیش شرینار میرین دلش بولشمیش زنده و شکوی ما اکای قهرمان ما دکا که آن یکم خواستم پرتا میریم سه دیگه شمونا بریم اکوز رقمو خولی میشم به جنگیم اکای قهرمان جا آمد شرینار اکای به تیوی ما دکا جون یک هده 500 اوکی اکای رمجون یک هده 500 اوکی شرینار اوکی یک دو اوکی بدای 4 و 6 500 اوکی 6 اما اکای به تیوی پول ما 300 گرد اکای قهرمان ما چه کفون شرینار خطر جام اکای قهرمان چه کی دیر درونسی اکو مثلا رقمو خولی میشم بوزه که شرینار برین دلشی کدوم مثلا اوشوا یا 6 4 اوکی میگه که جواب اکای قهرمان اکای قهرمان بچه ایفیلا پیش که شرینار شو اکادون ما مکسب شده نه بدای من دلشی رقمی 4 رقمی 4 22 یک دو اوکی شده رقم 5 5 20 میریم رقمی 6 6 10 7 7 11 1 22 شد نشد ابودا شد 2 20 3 11 اکو براش نسلی شده هم اکساب شما خجونه ما میریم اکو بسیار بوزینگاه جمع شد بجنگیم براش شد پرانگو رقمی 5 رقمی 4 رقمی 1 نسلی برای کمه داشته پرانگو سویبو رقمون 900 هم کساسا شرونه شما در کجون همه کسا اکو جواب تیم بوشا بگین هست نه بوشا باین هر شون تقسیم شد که بکشیم برای شرونه اکادون جواب میته شرونه اکی روماجون اکی ترام اکی به تیوی اکادون جواب ته شرونه التماس افیوت و پیش جواب همین هوا پس برسیم بریم اکادونو اراکون ساکتا اکو هم افیوت پیش شرونه 7 تا گرفت گرم نیست اکای به تیوی 7 تا گرفتن میریم رقم چند 4 رقمی 1 برکا به تیوی رقمی 7 بریم دلشی برکا رقمی 4 رقمی 1 به تیوی برکا رقمی 4 رقمی 1 اکای به تیوی انا 600 گرم پارتوشینا رقمی 7 300 دوری 5 پا بگیرم اکای ما قطعی رقم تیک تاک 5 پا گفتن بریم 5 پا گرفتن بریم رقمی 2 3 6 سوی بوش 5 گرفتن 2 3 6 خوری مستشه پلنگو بریم اکو 6 هم از پا برمیگه شرنا
اکو شش هم از پارو میگیره دش سه شش خالی موزه شش هریش که پارو میگیره شیرینه خطی اکا نباشم بریم دو سه شش دو سه شش خالی موزه شیرینه اکو دو سه شش خالی موزه 3200 اشتراک میزنم او میگه میشه او میگه همه دا برد بوری اکو هم اکثر شاید شیرینه او میگه میشه نه گلی ترزا رزا تا سایمون نوز کنه خوش روش برزا بریم دالشه پلانگو بریم دالشه او میگه یا خط کی میره یاسو میشه پلانگو 3200 اشتراک کده بزنم چون اصلا پامین پامین 5 7 1 4 5 7 1 4 5 7 1 4 یک دو سه چهار پنج شش هفت هشت نه اکو میتونیم با دیوار رقم خولم رقمی 5 اکا روماجون اکا تیک تک هست را اکا تیک تک حقی 500 میروز که 50 رو بلزو اکا او میشن شیرنه اکا روماجون اختا شیرپانه میمتا 300 دیگر میریم اکای رقمی هفت او اوش نشینه کس بزن 3200 اوش اکا خشون رقم با دیوار خولم یک هفت اوکی بوده یک هفت اوکی بوده یک پنج اصلا اوکی بوده یک هفت اوکی بوده تمام اگرنی همه را برد بولیش پلانگو همه پیشتایی 3200 اوشا 5 10 7 20 یک 22 4 20 یک اوش شبکه 1000 دکه رو میتون 1000 دکه ویتامین میرم از سری تارتا رقم دو رفتیم آن اکمل اکای قهرمانزو رقم 4 پاستور شینا اکای تیتا رقم 2 پاستور شینا میریم خوشان رکو هم اکثر اکو جواب میده نه اون جواب که بوده کلی چکن شده میریم اکای قهرمانزو پاستور شینا 1000 رقم دو میریم اکای تیتا پاستور شینا میریم درشی اکای ویتامین تیتا پاستور اونا پاستور میریم درشی اکای قهرمان پاستور کجوم میریم درشی رقم 1 رقم 2 بریم اکای قهرمانجو پاستور کجوم اکای روما شیپان اکای رام 2300 میشنن اکای تیک تاک اکای تجکی 500 دوش 1500 اونکا 1000 کد دی اکای تیک تاک اکای اوما شیپان 200 گرد اونا اکای قهرمان پاستور شینا بریم اکای روما شیپان خد 1300 دست ما پشت کجوم نه دالشی اکای ویتامین اکای 1000 دلار کجوم دست ما نه دالشی اکای روما رقم 4 میگه کجوم 4 میگه که روما جو خوش اکا اکای اوما هم 2000 شونه یا خان اکای ادیب رقم اکای ادیب 2100 دیگه داره اکای روما رقم 4 بتون شیطان اکای روما رقم 4 اکای 1200 دیگه اونا اکای تیک تاک پارتا بوزا سال میکنین اکای تیک تاک رقم که شیرنار اوج دو دن رفت شیرنار اوج دو دن مشاف اکای تیک تاک خطاش دادو پارتا بو کفون شیرنار یا تو دانش دکیم اکای ویتامین کالو کالو این دو خورشان نبات رقمتون موضوع شینا بریم اکای روما رقم 4200 شینا میریم دالشی اکای تجکی رقم 1 رقم 6500 شینا میریم دالشی اکای رمز رقم 3 و رقم 5 اکای رمز 2300 رقم میریم دالشی تو دانش دکیم بریم اکای تیک تاک رقم که شینا رقم 2 میریم دالشی اکای اوما شیپان رقم 700 رقم میریم دالشی
Akay tiktak rakam akay beteme amca akay beteme. Akay beteme amca ka. Ako şu an ako rakamı kolumuşam ve cangim. Vara 3200 dakika doğudan durmaz şeyna. Meri. Akacağız mesela rakam kolama peş rakam 3200 akacağım. Doğudan durmaz bu. Vara 3200 شو گفت پاپلان کردی 1200 شما بود 500 شکردیم 1700 شک کارت دارم 1500 پراوی نکردیم اکای تیک تر رقم میشه رقم میدو کی جوش نکردیم استای نباشه کارشا پاس میکنم یعنی اما چه اکای تیک تر نه اکای تو را که دیگه جون شده اکای به تمه رقم درامگی شینا اکای به تمه رقم درامگی نکردیم پول شما میزیا سوال بسان پول شما پول اکام رقم بتونیم باشه آدمی رقم خالی میشه رقم بتونیم بازی کنم اکا بجوین التماس تست پارت خیلی بازی کنیم خود چون نه اودم اومدن شده نه اکای تیک تاک اومد شده نه رقم میده اکای تیک تاک 2 22 نه اکای تست پارت خام پول پارتا رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 اکو رقم 2 رقم 3 والا کاش پالانگو بریم دالشی والا درو رقم 2 3 والا که رقم 2 رقم 3 302 مرحمه شیرنا رقم 3 میریم کو کجونو والا درو کی بده شیرنا میریم والا دو سوبو رقم اکا رو ماجون رقم 4 شما درو واردای اکا تلکه رقم 1 6 شما درو واردای بریم هفت مون خوله انیق هفت مون زوارا نمیدونه یا اکای به تبی رقم 7 زوارا خوله بو 5 اکا پاکاستش نشه رقم بودیا اکا به ما خیلی تقریبا 200 رو دورشینا من دارچی میریم 7 و 5 دوارا خولی منتشره نه اکا به تبی اگه رقم نمیگی شیپارم به تبی رقمی 7 5 مون خولی مون میریم اکا رام همینجا رقم تمیدو را کدیم ما ویگی 1500 شده 5 دو 1800 شده نه هم اکساق شده کدیم ما زنده و شیپارنگو هم مدد بوری هم اکا رو ما که 5 جا بگی سوخان کسا ما گیراس کویش گابل هم اکساق شده کدیم ما زنده و سربلند باشه یک لایکی میزنیم درش یک لایکی زنده باشه شیرنا دوست آن باشه گیره دست دوست یک عروس باشه گیره دیگری باشه جانانا بهو شده تو کمی اوی گلدانه اینا در واسه وطن گیره تو کمی اوی میره شیر پلانگو رقم دیده رقم سمیره اده نشانه رقم سمیره شیرنا بود بوری همه دقیقه من هم اکساق شده میره دلشی رقم سمیره شیرنا نره دلشی رقمی پنج اگه سنه 1800 اکر رو رقم 4 رقم 5 اکجون اکر رو مجون 600 نشینال اکر تجربه شیپان 900 نشینال اکر بتوی رقم خیلی اکجون 700 گلونا اکر بتوی اکجون 700 روبل گلون 1000 دوش شینا پراوینا بلکا پراوینا اوکی اشلا میریم خیلی همه دا بود بوری همه دا پیشنوی 1800 و 4 رقم 3 رفتیم رقم 3 شینا 11 4 12 5 20 6 22 7 10 1 20 2 11
شش اوشا 500 درکه رو میتون درکه رو 500 متر میرود دلشی درکه رو 500 متر میرود او میگه شیپالنگو می دلشی شش درکه می هفت رفتیم بود بورید پیش هایی شدن گل تریزر کس سایمون نصف خوش می جوش بریزد یالاکی مزه می دلشی پالنگو یالاکی اولی اکه به توجه میشه رقم خوری میشن می جنگه شدن اکو شما شدن ای زینده باشی شدن شش اوشانی اکه می هفت میریم میریم دلشی اکه رومجون 600 500 اکه میتونیم 1100 میتونم 1000 او رقم 4 روزی 500 اکه تجکه 900 جمع 1300 میشود 10200 میمونه تا 1900 جمع 1100 2000 اود میمونه شینا 2000 اود میمونه شینا اکه رومجون اکه رمز 2100 میمونه تیک تاک او اکه عمر 100 رو میمونه میریم دلشی رقمی هفت 20 1 20 2 12 3 11 4 20 5 3 vale 6 21 5 او شاکر انجام میدیم میریم او میگه شیپالنگو اکه تیک تاک رقم دو پفتور شینا اکه تیک تاک رقم دو شینا پفتور کجا ما میریم 5000 اکه رقم 6 بور اکه رمز میگیم اکو هم اکثر شیپالنگو میره رقم خوش رو بکنیم پفتور اکه تیک تاک رقم شینا میریم شارژ میگیم جواب نیست اکه تیک تاک راکت میکنیم این نه کنه شینا هم دا بور شیپالنگو 6 گلیم اکه رومجون 900 شینا تجکه اکه 1800 شینا اکه رام شیپالنگ 2500 شینا اکه تیک تاک اکه عمر شیپالنگ اود میمونه اکه انا تیک تاک 300 200 گمونه اکه عمر اختس اود میمونه میریم رقمی 6 12 7 3 کرور 1 20 2 21 3 11 4 10 5 22 7 او شاکر میریم دلش اکه ما او شاد تریکه شینا اکدونو شما شینا هم اکثر شما اکدونو زنده و سربلند باشه آباد باشه شینا میریم دلشی اکمی انا شانس دار اکمی هفت میریم هم اکثر کنید او شاکر گرمید او میگیم یک کلیش کنید گرمید شینا یک کلی دوشا نکشیم زنده و سربلند باشه خوی ما هم دا بود هم های کتا تگیر این دلشی زنده و اکای گرگالی جون کاکتی براد موی چوتی براد موی گدتی براد موی یا گولون دیگه سلامتو چفا که جون هم خوبه کما چینجا شینا شما دکتر شما دکتر جون ما شما دی نریم اکای روما شیپان تا 800 رو دیگر اکای تجیک شیپان تا 1600 رو دیگر اکای رمز 2300 رو دیگر اکای تیک تاک شیپان 100 رو دیگر اکای من 500 یا آب کاتا زد میریم رقم یک شما اکادمی ما دو اکای گرگالی چول دو رقم دو 11 رقم 3 20 رقم 4 11 رقم 1 10 رقم 5 10 6 22 7 22 اکو ما همه دارم بدیم 300 روبلی رقم میشه رقم 7 چوکای چول دو که جون کورو تو دو شدن ورش رقم میشه رقم 7 شدن می درشی ورا درست صدی اکای تیک تاک دو اکای تیک تاک رقم 200 200 پارتین اکای ما چول
روما 4 1 اکای تجکی انا یا رقم اکای یا مخدمه دون رقم 3 اکای رمز اکای رمز رقم 3 اکای سرور 5 ابتون چینا اکای سرور 5 ابتون اکای سرور رقم 5 میرین دالشی او شما کدوم ده 1800 رو میرین دالشی او زنده باشین شیپالانگو هم اکثر شما کدوم دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگر بر اکای میلیون 200 میپاسیم اکای سرور 300 میپاسیم شینا او شما کدوم ده شیپالانگو انا 1800 رو بود زنده باشین شینا همه ده بود بوری همه ده پشتایی میرین دالشی او شما 1800 کدوم ده شیپالانگو دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشه پایان او میگیم شما در کدوم ما هم اصلا شده دو یک اوکی تا دو یک ولی چکر یکا گیرتی تو بلای یکا گیرتی بلای تو یکا I have many یکا گیرتی تو بلای شوید نه یعنی اکای سوار پول دوما اکای میلیون پول دوما اکای تیک تاک اوش دیم رقمی چون اکای روما شیپان 500 مون اکای تجکی شیپان 1300 مون اکای رام شیپان 2000 مون اکا سوار اوش دیم بریم اکادونی ما هم دا بود بوری هم ما دا پیشتری شیرین زینده و سربالا موشین کس میزن اوشا 1800 رو بود بریم هم اکساق شون اکادونو میکافونو شیپالانگو بریم اکای سوار اومدی اکای تیک تاک همینجا موشون میکافونی اکای تیک تاک همینجا اکای سوار اومدی شینا اکای سوار اومدی اکادونو اوشا 1800 کادونو بریم رقمی 7 7 11 یک 12 2 20 3 اکای سرور همجا اکای سرور 22 5 6 اوکی اکای سرور اکای سرور 5 6 اوکی اکا بریم رقمی 4 10 5 اکای سرور جانو 11 6 اوش چواکا 3 والی میلیون 22 اکای شکستی اکای تجاکی اوش چواکا بریم دلشی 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 500 رقمی 4 بتین 4 شش هم رفتگی دارم بریم اوش اکای نشده این نار بیمکه اوش اکای نشده ولی 500 اکای رو ما افتاد پیدا اکای تیک تاک پافتور شنا هری بوکی سه بزنن اوش اکای نمیبال دلچه اوش اکای اکای یا لایکی بزنم دلچه پافتور اکای اکای کشه نه اکای رو ماجو 500 شون نحسن اکا تجکی 1600 1400 گرم اکا 1300 شی اکای رامجون 1800 شینا تیکتر اکتا که اومد 400 شینا به اکای تیکتر پاتا میکفون شینا تیک تاکی اقربات نمیگرده کفو وقت او میگه شینا هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود بریم اکا جنو که اکا جنو ما چی
زنده باشد کوی و هم اکثر شما هم دا بود بوری هم دا پیشروی اکر همینجا پول شما اگر شیرنا اکر همینجا پول شما 100 روبل گفتم بریم اکر می هفت شیرنا هفت 11 یک 21 دو 12 سه 20 4 20 5 10 6 11 رقمی 21 یک از میری او شاکا میری برد بوری یکا همه دا برد بوری همه دا پشترش پارانگو زنده و سرباران خانوابو سین همه کسا چون که یک لایکی میده میری در یک لایکی یک لایک زنه تون چی یک لایک زنه تون چی یک لایک زنه تون اون لبیدن دانه بسکتا میری شد اکدون رقمو خور بشن به جنگیم یکی رومادو کور بود که بود که شوینان میریم اکای رومادو اسلام تبدیل دونه کور بود چی را کشینا زنده باشین شوینان جانانه بهار شده است تو کمی اوی شابالی در وصل وطن شده است تو کمی اوی انها اکای روما رقمی چور شیپان تا 800 گرد تجکی اکای 2800 گرد اکای رامز 1600 گرد تیک تک اکای او اکای روما 300 گرد اکای به تیوی همینجا اکای ما رقمی 2 خود کشنه رقمی 3 21 رقمی 4 10 5 20 6 20 7 12 یک هم میگیم اوش شاکه با 23 برا دو توز اومده بود من دلشی او میگیم میریم رقم 11 رقم 2 میشه پارانگو گل دبوله 13 اکه همینجا اوی پاپور میکنه که پاس میکنه پروش اکسر بریزه ها زنده باشه شیپارانگو هر شما رو یاد کرد رقم 11 رقم 2 میریم دلشی با اوشا میگیم یه اکه ای سهر رقم 18 بخته و یک دودان دو خولیش هم میگیرم خولیش هم یک شش میگیرم خولیش هم یک شش میگیرم رقم یک شش میگیرم میره اوشش آکر میگیم دلشی تو اکه تیک تک ما یا جوابی بالو دارم بسه که پاسپور پاس میریم دلشی من اکدونی ما رقمی سون تموم زنش پاس زنش شیپارانگو اکمی دو پاس کرده اکای تیک تاگون در اکم سرکا شینا تازه و رحمت کمال بودی که دبار موندی کدون نگابون زنده و شکرمون بشمو میفهمم اکجون اکای روما شیپارانگو 800 بود 700 دیگر تجکی شیپاران 3200 دیگر اکای رامز 1400 دیگر اکای تیک تاگون پاس کرده رقم اکای مار 200 دیگر اکای ویتوی همینجایی اکای ویتوی همینجا اکای ویتوی اوه اکای ویتوی رقم دارم بتون مگی شینار ویتوی اکای نو تا چی اگه نمیست اوه اکای ویتوی رقم دارم مگی شینار اوکی اکای ویتوی رقم دارم اکده ویتوی رقم دارم 700 600 گرم اونا من دلشی میکشن رقم دارم اکای ویتوی 2 10 3 21 4 22 5 20 6 11 21 10 رقم 4 شد اکه رامزون شیپارت تا 1400 اون یشینا کارتوس کسیرش رقم بود کسیرش داد فکر کنی از وجه تا رقم بود دیگه حال 1400 یشینا خود میرو 1200 اون شیپارت رقم 14 رقم 5 بود بوری همه دا پیش دوی او مگه شیپارانگو گل دبوله 13 کسیرش بود 13 ای مشک کسیرش ای زوجه زیبا شوخی بیاب نیست 14 رقم 6 میشه یک لایک زنتون چی یک لایک زنتون اون لبیدن دانه بسکتا
آه غنچه میان آن لبی دندان بسد وقت آه بیسلک دیگه برو نخیزی همونجا در خسته تو میخوام یک خنده کنید گل یک خنده کنید گل یک خنده کنید گل لبی دندان بسد ای غنچه میان آن لبی دندان بسد بریم اکای رومجان شیپان کارتا دا 1200 شینر تجکه اکا 1000 تاریخ دا 1000 تاریخ 1000 دیگر نشینر اکای رام شیپان 1200 BTV 500 رقمی 2 اکای عمر 100 شینر 21 بعد نمیونه که این 21 میون شکست هنوزده بله 21 بعد نمیونه اینجا بچه ها که پولش رو خرد آردیم اکای BTV دا بودی رو آردم اکای اداب مونده اکای عمر میندالش شاید بود بوری میندالش رقمی 5 او اکای شمشد اکایان سلام علیکم رقم 5 21 ای اکاو شد اکی جوین شیرپلنگو 6 21 اینا 7 20 اینا 1 20 اینا 2 21 اینا 3 12 4 20 اکایان ما مرحمت برام بده 200 روبلی رقم 5 6 2 برکه 5 6 200 روبلی اکای شمشد گفتم که باید رقم 5 رقم 6 رقم 2 مرحمت او 200 روبلی برام بداریم اکای روما اکای تشکیه اکای روما اکای تجکه رقم 1 اکای رمز برا رقم میشه اکای رمز 7 خولی میمونه برای شیرپلنگو اکای رقمگی 7 برای خوله در 200 روبلا اکای ما رفتن میگه بعد بریم اکای روما 7 سه رقم روما رقم 4 7 ها خیلی نگیر گفت او اکای روما زدیم تا تمام اکای روما جون سوی بجگیری شینا یه دو خمیر اکای روما رقم 1 اکای روما 100 دور ریسک کردیم 100 گاش شینا میتونیمش من دانش اکای روما جون ریسک کردیم 100 گاشیم عليك صلواتك ها شاش نفتی او شاش تدونو حدود سال من چور شاش پانصدی اوکی می چور شاش پانصدی اوکی می هر کمی بکنه حدود 200 بود او شش شده نه من بود بوری پیش هایی شد فلان گو بس کردیم انا می کل خوبه که انا می کل یکی دو اوکی دوستان یک کد اوکی که شانجو کد خوبه بود الان طرف کد گانده ولا توخامودی بودی که میکنه اکای مردم اکای شانجو بود اول پرسی ممکن همین مدت باز شینا اول پرسی تو ما خیلی 10,000 تا کانال بودگی انا کد انا بود انا زندگی شیرینه یا کوی چیکار میکنی بریم 5 رقم 6 بریم اکای هوزیش کنه اکای هم اوه چیکار میکنی خدمت اکای رو رقم 4 اکای 1000 دیگر دونا رقم یا اکای تجکه شیرپلان 800 دیگر دونا رقم 3 7 4 5 ای اکای مار 7 4 5 خرید سودان کجا میریختی برای 7200 دیگه شش اکای آروماجون اکای رام سویس 1000 دیگر دونا اکای مار 200 دیگر دونا 300 تا قرض کردن ای بچه‌ها بله تو قضیه دو تو برای 200 روز بچه‌ها ساودو این پول دفعه دست خطا کردم بله شیرپلنگو کس مرزا 1200 روبل اوشا 6 10 7 31 1 21 2 20 3 20 4
22 5 11 پریگی هم رقمی 7 زدم خطی 3 بودم bu قرضور میشه بریم آشی چواکه از اون دستان رو بود بریم درشی همه دا بود بوری همه دا پیشنهایی بریم درشی هم اکثر شده دوست آن باشه بگیر درست دوست رقمی هوا کنیم دکتر رقم یک اکادونو هم اکثر شده که میتونم رقمو خوری میکنم به جنگیم او میگه اکای رقم کنم تمام دو پول تمام شما پاس نشوید پاس نکنید زن دوزن پول تمام شما کن بازی کن بریم هفت زن رقم یک بیشه نه اکادونو یا لایکی رو زیر میکنیم و دیم لایک رو داریم نداشته بریم درش رقمی یک شما اکادونو ما اکای روماجون 900 شده اکای تجاکی شیپان 600 شده اکای رامز شیپان 800 شده اکای پتبی 400 شده رقم ده اکای عمر 102 شکه 1200 اکا میدارش یک 21 دو 22 سه 10 اکو هم اکثر شده شیپالانگو 4 20 5 10 6 20 7 21 رقم دو و 22 شاکا میره درش رقم سه همه دا برد بولی شده هم اکثر شده اکاجونو یا لایکی میزنه میره درش شیپالانگو بازی را دوام میشه اکو رقم دو باشم میتون رقم خلیچه میشم به جنگیم اکثر به تیوی باش شیپالانگ رقم میدیره میگیم رقم سه میرین درشی این نرتون شده گلت رزا کس سایمون نوز کنه آنها کس سایمون نوز کنه خوش جوش بریزا رفتن دار زینده سربلند خانه آباد بکن بریم هم اکثر شاید کنه نو دو رقم سه میریم رقم اکای رام زن قصیر شگاه کی اکای رام روما جو 800 شیدن اکای تجکه شیپان 400 شیدن اکای رام 600 شیدن به تیوین 100 شیدن 400 900 کسدا بوزی اکای عمر 1100 شیدن بریم 3 20 4 21 5 21 6 12 7 10 1 31 2 20 رقم یک او شاکه رقم دو میریم او لبگلی لو خولای ازم نون دفتر دامازم اختفا میبرن نون کسی میپزن رقم یک رقم دو شده شما رقم نو هم اکثر شما شده پرنگو زینده و شده هم دا بول بولی هم دا کشده شده گل افتوان پر تا زنده و شده پرنگو دوستانی میکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان را گونه پید برین دلشی اکای راستی سلام علیکم خوشون رکم اکای روما شیپان انجام تا 700 روبل دیگر تجکه 800 روبل دیگر اکای رام 400 روبل دیگر به تیوی 800 روبل دیگر اکای عمر 1000 دیگر اکای عمر همینجا اکا رقم 2 20 3 21 4 10 5 20 6 11 7 12 1 22 اوش رقم یک اکای راستی هم میگون دیگه ما را فراموش کردیم شده نه احمد دیگه کانالای مو داره شکای زنده باش اکا انا ها رقم دیگه نمیو خبر بونو میگی دکیجوی بچه یا سلام علیک میکرد یا وقت میو یا آقای کسو میکرد دیگه نیست یا که جوی ما یا رقم دو میریم نکی تایی به زنده باش اکا
همه دا آبودی، همه دا سربلندی، همه دا بریم دلشی. یا از رقم دومه شده. آن که روما شیپان 600 تجکه که 1200 رمز اکلیون 200 و تیوی 700 اکل اومار 900 بریم رقم دو شده. 2 20 بو 3 10 بو 4 20 بو 5 11 6 11 7 20 یک oşu çavaka bistede bu. Ben daha şey milyon nakdi dü borçlu sadece de zayıfsa sevoş şu sayın borçlu oşu çavaka megim. Au megim şey falan oşa. Akora hangi mesela rakamı konuşacağım. Zinde borçlu şey falan go. Ya gayret rakam etmeye vakti. Au aşağı kaçmış. نه که آکر تجربه مردم گروه از سال من رقم یک کنجدار کردیم یک کنجدار کردیم یک کنجدار رقم کردیم یک کبوتر یک اودان بود آن که رقم از رقم دو میدیم آکی اومدم 500 دیگه شده آکی تجربه 1600 کردم او آکی به تیوی شیپان 600 شده آکی اومد 800 شده بریم بخور رقم 2 22 3 20 4 22 5 11 رقم شهر بید چورا بینش کورای چی 7 10 1 21 برام اکی رواجو نفهمی چور چوکا شینا بله برای سری سویگو رقمو بله برایش رقمی 2 رقمی 4 مرحمت برای سری رقمی 35 سویگو جاوجا کردم رامجون همجا شینا مریم برای سری ساعت رو بلی اکو رقمگی مرحمت شینا برام دوشه پانگو برام درویم مریم یک شش هفت مریم اکو اومد رقمی 7 تجربه رقم یک شش اکی رامجون همجا که رامجون اکی رام 13 برات موی بشه پلانگو اکم بسم به رقم 35 فوریه 35 شه پلانگو 3 و 5 دواره خولی مستشرینا بریم اکم رقم 5 گرفتن اکم رقم 35 باقی دا وجود پاسوی خولی ادامه بینای مردم مرحمت اکم رقم همینجا من از خودش بگذارم میدارم چی میگم نمیگم بریم او دو نشون هستم مثل خوله از طور بریم 1800 او شاید 1500 سیم خولی مون بریم اکم رقمگی روشو مرحمت آبوزی پاسوی رقم خولی میشم از این خوب او شاید کدوم داشته همه دا بود بوری همه دا تکایی آبود و خانه آبود وشین زینده باشه پلانگو دور آم باشه بگیره دست یک عروض بخشی جا دیگری بردون بریم دارش همه دا بود بوری شما هر کی ما رو یاد از اون رو از بود این نرسونه ایو میگم کرم جون جانونه بها شده تو کمی آهی
دو نشون رقم 7 فرای کنیم 1500 جون اون شما کدام میزنه شریف پلنگو یا برسی اکو داوودی 500 رقم خورمشه میداریم اکل اومد 500 نمونه تجکه اکا 1000 نمونه اکا اکا روما 200 ماشینا 500 دوشی دیگه این دوما بعد همین اکا جون بعد دیواره رقم خوله بله خوله میشه بافکنم رقم 4 20 5 22 6 20 7 21 1 11 2 21 5 اوش رقم میشه به اکای روما به اکای رانجو او اوش نمیشه او دوباره رقم 5 در اکای روما دادیم رقم 5 برآمد کرد دوباره اوش اکای میگیم بریم دلش نه با خود که موزان میگذاریم تافتای پاس 500 اکای تجکه میکنیم 500 تجکه اولی کو اکای اگر راز پاس کنم پاساشه پلنگو اکای راز پاس کنم چه میشه اکای راونجو اکای ما 35 پاس میگم پاس شده بریم دلش اوکی بوری ما با هم میگیرید توفی آخه اکای راونجو فقط رقم میشه هم دروردم رقم میشه تا 5 هم میرفت دلبوی برات نبودی نه دوشی که سه تا دروارده شینا دو رقم تا که دروارده فقط سه تا دروارده باشه افیا تاجو فقط سه تا دروارده انا نبودی که تو که بیا اون رقم ندارو کو اکل بیان تو اکل رام خوش پاس با اکل رام رو اکل فقط چالش که شده پافتور پاس ماس خلاص جو گام اکل رام جو گام شینا خوب اکل رام هزار ما که خدونی گامون دا پناه الله شینا زنده و سربالا باشی اکای رو 5 میگیتن اکای لیگن در رقم 3 میگیشه نه اکای رو رقم 4 5 شپان 200 دوشی 1100 روبل دیگه نه 1500 بخش بگیرش 1000 او نمونکا نه 4 پاس 4 پاس 1100 دیگه مگنی اکا رقم 4 3 و 4 خلاکا لیگن در رقم 3 و 4 خلا تجکه رقم 1 6 اکا 8 انا 500 بدون 1300 دیگه اونا اکای رو مجموع شه 50 اکای مجموع شما تجمع بریم لیگن در رقم 3 و 4 اکتا دکتر کشیدن اکای لیگن در رقم 3 و رقم 4 شینا اکتا کن و تبی 500 ماشینا اکای عمر 700 دیگه های 500 400 گرم بریم و تبی هر جا اکتا 3 و 4 اکتا کشیدن اکای اون اکتا چا میکشه پلان اکتا چا تمام اکای لیگن در پارتو جات میکشیدن گام نیست چند سمی پارت اکا بریم من پارتوی میکفون شینا او میگم شینا من اکل لیگن پارتا بوده ساکنه شده همه دا بود بوری همه دا پیشروی جانانه بها شده است تو کایمی اوی اباکا فهم اکا جو او هم نورو نه سربیسی سر شده بانوی جویدان براکا جو خب اکا جو پارتا بوده ساکنه خب گام نیست خب اور اکل لیگن می پارتا می دلشی میریم اکوخ شون هم اکساق شون شه پالانگو او میگه میریم میریم اکا جونو میریم شیرنا میریم دلشی اکل لیگن جو می پارتا اکوخ شون شیرنا هم اکساق شون بود رقمو خلمشون می جنگه شیرنا
رقم خورمشم به جنگیم. او میگیم شپالانگو او میگیم ای زنده و سربلند و خونابود باشین. اکای پول جو احمد بول خانوادی احمد بول خانوادی توی مبارک شو اکای رو بری دلشی بری دلش هم اکساق شما کدنو زنده و سربلند باشین خونابود باشین توی مبارک شو او میگیم بری هم اکساق شما دشیرنا دوست آن باشه که گیره دستی دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست. بریم اکای لیگند آمد. اکای لیگندا 800 پاوش 600 گرم اکای لیگند آمد این ساعتی. بریم رقمی 6 20 7 21 1 تمام 22 2 10 3 اکای لیگندا 20 4 اکای لیگندا 20 5 اکای روما 22 اکو مرحمه رقمی یک رقم 5 برکه. بریم برادرو مرحمه رقم یک رقم 5 برکه. 300 صاحبو رقمو بریم صاحبو رقمو مرحمه برای 300 روبلی کو کیمه دو شیرنا اکا تجکه 600 رو دارم. بریم تجکه رقم 6 اکا صاحبا نگیرن گاوه او بلوگری شما تو بلوگری اکا به تیوی اکا لیگندا اکا اومه جواب میتشه پرانگو صاحبو رقمو جواب میتیم میدونین ندونین ندونین پاس میتشه نه شما اکا نو به تیوی دو گیر خمودا گیر خموندا هفت امید رقمی هفت اکای به تیوی رقمی دو گیر خموندا اکای لیگندا گیدن برا بوشه برا وفاکان 3 و 4 لیگندا درو واردای اکای لیگندا 3 و 4 هفت امید ندو اکای امید اکای امید رقمی هفت مدو اکای لیگندا مدونه سابار هفت اکای لیگندا گیر خموندا چی اکا برای اونه اکا جوهانی برا بوشه برا بنید شکرم تموم. میریم هفت اکای سابار اکای میتونگ اکای روما جون اگر اکای امید اگر اکای میتونگ میرم دارست برا تمام 3 و 4 درو مادا برا اکای امید رقمی هفت جواب میتونگ شوی پرانجو امید درو اکای امید بود بولی پیش روی شوینا هم اکتاق شما دی کس میده او شما 1800 نگیره اکای سابار میتونگ بگیر شما زینا. میریم او میگه شوی پرانجو هم اکتاق شوی شوینا زینده و سربالا و شوی پرانجو دوست اون باشه گیر دست دوست یک عروض برخور گیر دیگری بر دوست هر شما رو یاد کرد از اونش برخور بود تا اون دوست ها گونه که می دارشی اکادون یا لایکی میزمین یا لایکی اکای رو ما سرباجون 300 پرتوشه نه ها فایسته اکا 300 پرتوی یک نشونه رقم دو میریم همه دا بود بوری همه دا پیشهر شکلانگو رقم دو میریم او شاید کدوم از 1800 رو بود زنده و سربالا و شوی میریم بود بوری و بورگر رقم 6 اکای انا تجکی 1000 نماشه رقم 3 اکای 3 و 4 3 و 4 اکای آقا میشه شوینا رقم 2 اکای ویتمان بتوی ویتمان 200 روبیان میشه اکای سوار 7 اکای تمیتین آقا میشه پول دمکا اکای سوار جو پولش اومده آقا شدیم بریم خیلی همه دا بود بوری همه دا پیشتری شوینا او شا کدوم از شوی پلانگو او شوا او میگه میریم بریم هم اکساق شما کدوم زنده و سربالا باشین هم اکساق شما شوی پلانگو
بریم اکادیون میکفون شی پلنگو همه دا بردباری همه دا پیشروی خیلی کس میده 1800 شما بریم میکفون اکادیون ما اکی سفر آمد اکادیون بریم 2 10 3 20 4 20 5 21 6 11 7 11 1 11 او اکی رومجون اوش آتشه در برین دلش بولش میشه برد برید پیش روی زینده و سربالا باشه ها مکسخ شما کنم اوش آگه رقمی 5 رقمی 6 میشه نه او میگه بریم زینده و شکو ها مکسخ شما کنم ما بریم گرد نیست او میگه میشه نه ها مکسخ شما کنم ما زینده و سربالا باشه همه دا برد برید همه دا پیش روی من دلشی او بریم اکی دیگه نجوم یه پارتوی گابره سکنم بریم ها کمی شاش بریم اوشا اکی دیگه نجوی کاری بودم ممکن شینا بریم اکادیون ما زنده و سربالا باشه بریم اکی رو ما شیپان اکی 5 اکادیون ما به 1100 اکادیون به شاد 2400 2400 باشه شیپان انجام میمونه 2300 روبل دیگر پراوی اکادیون انجام پراوی نه اکی تجکی 1300 اکادیون 1200 اکی ویتمن 100 روبل دیگر اونا انا اکی رقمی هفت شیپانه مثلا 300 روبل دیگر که امید بریم قدمی اکی 1005 بریم اکی اومد اکی صدام اکی 800 روبل دیگر اونا های همه دا برد بوری پیشتایی کسی او شوا 6 شرونا 21 7 10 1 21 او اگین 2 21 انا ها 3 دیونه 3 او 21 4 او 20 5 او 22 او شرقان 5 برین درش 21 میونش اشکال برای بطعم شکر رقم 5 22 رومان برای صدر بلا صد نیدی سالات 4 رقم نوارا بدهی برین درش شیرونه زنده و شپانگو همه دا بود بوره همه دا کشوی رقم 5 دا برین درش رقم 6 همه اکتر شما کدنو دوست اون ورچه گیر دست دوست رق امو جاسد گیر بار دوست او میگه میره شپانگو او میگه هر کی مورو یو کار افراد با افراد بومه 4 تا بیستر تو 4 تا بیستر کنجه که خوب شده خاصو بالا به تابش ها زنه کمش داشت بریم 5 اومد شد او شما کنه میگه او شما همین اکد اوناش اومده که نشتم از بوا که روز دارو بریم اکد بول میتا روز داروست اکد روماجون 2800 نشه نه اکد تجکه شیپان 1100 روبل دیگر دونا اکد انالیگین 600 اونا ویتامین شیپان اول میمونا اکد امید دیسر گرد اونا من درشی 6 22 7 20 1 10 2 11 3 10 4 اوش چاکا من درشی 3 5 20 او رقم 4 اوش 3 تو 200 پلاکا من درشی گرم دکار مجون 2800 و 200 میگیم دوازده تا چند روی کشیدن اوش ها رقم 4 میگیم رقم 5 میگیم اکلی به پریز ها 200 پریز اکلی ها میگیم اکلی انا
VTM رقم میده پافتور شینا او اکر VTM رقم میده پافتور شپانا هم دا بول بولی هم دا پشتای شینا گلت رزا کس همونو کس کس جدا ده دارشی هم اکر VTM جون ده دارشی وشا اکر راکت هم شینا افونده کو اوشا اکر رقم 5 اکر لگند 5 تا شینا بریم اکر روماجون شیپالان 2700 روبل دیگر مکان داد میکنیم تجکی 900 دیگر لگند 600 دوشی 1400 میشه 1200 روبل دیگر مکان اکر به تیوی راکتا اکر روماجون 200 دوشی 100 روبل دیگر پلی اکر بارد تا اکر پل پافتنا بریم مکانو بوری پیشروی هم اتون خوهونم او میگه میری شیرینار زنده باشه شیرینار بله بوزه میخوام بومی کفونه بود 10 میگه کفونه تا اکر 300 پافتا او میگیم زنده باشه شیرینار هم دا بوری بریم اکر 10,000 اکر مجون اپارتمان اکر مجون 10,000 تا پافتا شیرینار او شاملیم اکر 5 21 شش اون اکر جون 11 اکر به تمه 200 دیگر داری رقمی 7 21 1 3 دما 2 10 3 20 4 11 رقم یک او شام 3 پیسته دنگره او میگن خمه میاد تشکر پاکدو تن درسی شما اکر زنده باشه پالانگو بوری پیش روی هم آدم خانوم بریم دلش هم کتاب شما اکر ما دوست اون باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست بریم دلشی او شاکر بگیم یک زر اکر رفتیم زنده باشه نه دوستانی مهربان گم کنید بریم 200 روی نه اکر بازی صدوه حالی بره میشه دوارا بود رو خرکه دونیم حالی که پریجوان حالی بعد بازی با بازیگر رو هم حالی باید اصلی میمون اکر رو هم پسر بازیگر رو دیگه و درو میاد که زیگ نشه کنیم اوجا همه این بازی کسی همه بارا دروه اکر رو ما اکر تجربه این اکر بارا بشه بارا اکر بتمون همه اکر بتمون اکر بسیسن اکر رو مجون 600 شینا تجربه اکر رو 1300 شینا اکر من گرنی 1000 دیگر اکر لگنده به تیوی 100 رو 300 پاوند 200 روش 100 رو دیگر مشینا اکر انا عمر جون آود میمون اکر 2 23 3 11 4 10 5 22 6 10 7 زفشن 10 1 10 رقم دو اکر او شینا از رقم سه میرین درکی انا اکایی که جون پافتور شینا اکر عمر اوکو پافتور میشمو برین در شکل هم اکسر شینا رقم هم پافتور میشمو اکر جون رقم 11 رقم درفت شینا زنده باش شینا بول آمدم بول پیش شینا اکر جون گلت رزا کاس همون نوست خوش میجوش بده اکر عمر جون پافتور وزن اکر جون علیمی رقم میشه اکر جون بریم 11 رقم 12 رقم سه میریم او شاکر میگیم بریم درش هم اکسر شما دید اکر رو ماشه 500 روبل دیگر اکر تجربه 1100 روبل دیگر اکر لگند 800 دیگر اکر به تیوی 600 دیگر تو مجموع کتا او میگیم بریم درش او بریم درش اکر جون هم اکسر شاکر او یلکی میگیم بریم درشی
Aka ما 250 روبل از تلز گرفتیورو سو من دالش برد بوری پیش روی هم داد شون اخذ من خمی سه دا جان ها چور 22 5 دا 6 دا aka ما اومد هفت دا 22 2 20 اکو رقمی چور رقم یک ورقه مرحمت 300 روبلی ورادرو مرحمت ورقه رقمی چور رقم یک مرحمت بشوت 300 روبلی کو اکادون یا ورق بودن کوچیکا میشه شرنا تجک رقمی 6 اکو رو رقم 5 اکو رقم 6 اکو رو رقم 5 میره اکو ویتمی 300 رو اکو گند رقم 3 اکای VTB رقم دارم میگه برای 300 روبل شینا هم خوره اکاکیو میره مکاجونو میشه پالانگو جوم میتونه شینا اکاجونو جوم میتونه رقم 7 دو سوی بوش پاس میرسه مکاجونو ما بگین در رقم 7 تانگیر بسار میریم VTB رقم دارم میگه شینا VTB نه اکای روما 2 چون شما پنج 1800 او شما تازه مزش میکنن روز بوری پیش روی زنده و سربلند و خانواده همه سخت شده هر که ما رو یاد کرد از اون رفت و ایس رو سوچ خواهد VTB درا گیتر من دلش اکای VTB درا گیتر اکای VTB جو ایسیا پیش رو شده درا سوی بشگیر شه پرانگو سوی بشگیری ای زنده و شکو همه دا برد برن ها همه دا برد بوری همه دا پشتوی من دلشی همه سخت شدن دوست آموز جمعه دست دوست تا که روز رفت گرد گری برده همه سخت شدن که دونو هم دوستانی میزیبان رو کنید 3 و 6 500 و که بیاره 5 6 یک دو 500 بیاره که بتوان رقم 5 رفتیم 1800 اوشا نره دلشی او اکا اکرمو جون سلام علیکم شما اکا جون شگیری علا اکا جون الحمدلله سوال شکر سلوک اکا جون رقم 6 اکایی که 800 روبل گد مونا رقم 5 اکای روما شیپان 500 روبل گد مونا ای اکای روما موخی رقم 5 اکای روما 200 روبل گد مونا رقم 3 واب اکای من انا لیگند 200 روبل گد مونا اکای ویتمان 300 روبل گد مونا من دارشی اکا اکرم جون کور برو چه شینا شما اکا جون هم کسا میرم رقم 5 شیرنا اکا جون هم کسا شده همه دا بول بوری همه دا پشتایی کس میزن اوشی شوا رقم 5 20 6 20 7 22 1 20 به بهتر اکرم جون رقم 2 11 3 10 4 22 او شاکر که جون گلان این کور توله اکا زنده و شاکر می نرد مکجونه نرد ده کرد جون اکو ورش رقم 7 رقم 4 ورش 7 رقم 4 مرحمت نه 100 روبلی کو کیا که میدونه شی فرانگو دو رقم یا اودام های ندونه بتونش براوا تجرکه رقم یک درو ورده میریم دلچی چانی 900 اکا سرور جون من دا بگید بتشم اوداما دوران اکا لیگن دو دادم تو خشینا بچه اگر دوران بچه ها درماده سیان اکا رو میگه شش پام بگیریم اکا سرور نمیگی یکم رقم شا اکا رو 5 پام بگیریم و جای شاشکتا ویتمان درا درو ورده
Akay Betman Şerpalan xil 360 gen partner şeyler vereyim. Akay Roma bacı 5 pap ton bigir bakacağım. Akay Seu 6 pap. Akay Roma rakam 6 pap girsen hatta Akay TCK. Akay TCK xil 800 dolar akademi partoy. Akay ayrıma خط 200 کرانجا پارتو اکای تجکر خیلی 50 روزو پارتو کردن جهان داشتن اکا 50 میکنم اینجا کنیم زادی 100 تا میتونیم 100 روزو بگی انا اکای روما 200 پارتو تجکر 800 دوری şeyden 100 ayı bir parto 500 600 gene parto vereyim 35 خونیم رو تشه پرانگو رقمی 3 رقمی 5 اکای بیتمن خیلی 600 شیر پرانگو رقمی 35 دواره مثلا خوله نستم که از جلاتینو بگیرم او میگه درشی این نرخ میشه پرانگو رقمی سری رقمی پیاز پوستوی نو 5 اگه اکای ساروارون 900 پارتوشه نه 5 اکای ساروار 5 اکای ساروار این او میگه میشه پرانگو زنده و ساروارند خانوبال بشه همه دا بود بوری همه دا پشتایی برین درشی او اکای روما پول جوان اکای ساروار تمام 3 خلیمو تمام 4 و 5 آن برین اگه موسمی برین شه پرانگو دیگه خیلی برین خوب ایتون او میگه برین درش برین اگه موسمی اکای ساروار کنده چانس ما و آبشی 4500 شد رقمی 3 خلی های رقمی 3 خلیمون 4500 خلاص آب شد برین درش همه دا بود بوری شه پرانگو برین اگه موسمی باید نشکن برین شه پرانگو برین اوکی دو یک اسمی اوکی میگه من اکا جنوی ما آن اکی پاد انا هفت یکم نشونه رقم 1 میلیون 1 2 4 5 6 7 1 2 4 6 5 7 1 2 3 اکا جنوی ما من دارشی اکای شارجه کده اوکی گفتن اکمن که چانسی پارتو اکای تجکه باید خده چانس پارتی 100 ایو 500 و 600 از اون پارت اکا 400 رو دیگر نمیشه من دارشی رقم دکای بیتمن اکا 600 پارتی اوشن şeyler رقم 6 اکای روما پاپ گیرته خطی و اکا خیلی 500 پارتن 300 دیگر نونا اکای سایوار اکای 5 اوشن اکا 3 خولی 4500 اوشن کنه میزنم برین اگه اونسو میشه پرانگو برین بکفونی میشه نه tamam اکا که اونجا سخوان که 8 نده خطا که پاپا 6 قطی یاسمی اشو توی اکای سایوار 6 5 از میره یاسمی اکای سایوار 5 6 یاسمی اوکیا şeyler اکای لیگن دا برا قطعه şeyler 5 6 یاسمی اوکیا اکای سایوار جوز şeyler کفونیمش اوجه 6 5 بوده اوجه اکای روما گفت اگر رقم 5 کچ میگه اکای لیگن دا قطعه قسمی نگوسمی یک چو اسمی اوکیا اکای سایوار جوانا دو این اکای سایوار دا برام خمه که میشه مخدو خیلی میره کس میده 5400 او شاشه نه همه دا بول بوری همه دا پشنوی اکای لیگن دا این رقم 1 ترسی تو رقمی 7 4 اکا جون 7 خیلی اگه رقم خیلی اسمی میره şeyler اکای لیگن دا خیلی رقمی 7 4 1 میشه şeyler اکای روما رقم 6 4 اوکی اسمی اشوتی خدود اکای روما رقم 6 4 اسمی اشوتی خدود اوکی اکا جون یا یک 4 اکای لیگن دا 6 4 اسمی اوکی اشوت اکای روما اکای لیگن دا 6 4 اسمی اوکی اوکی کفونیمش یا یک 4 یک شبیه برک اکا کفونی şeyler یک پرابلم میشه اکای لیگن دا کدومش قبول کردی 1 4 یا 6 4 اکای لیگن دا 7 2 اوکی شد 7 2 اوکی شد اکای لیگن دا 7 2 اوکی شد 1 4 قبول میکنی 1 4 2 7 اوکی شد 1 4 tamam gab نیست اکای 6 8 کنگیر میریم خرگنی
رقم 1 20 2 20 یک چهار کش اگر چهار اکای نور سلام علیکم خوش جان 21 5 اکای سرور 20 6 هیچ قبول کردن ندادن پاپانیو 21 7 8 4 23 بریم یاس ملکه بیتمان آستانی کارتو میلیون کارتو بریم اکای نور و ساتورجو اکاجون ما آوز رقم خالی بشونه که شیدا بعد همین خود نمازخونه میرن شیدا پیری میکنه بعد 10 15 پاس میشه شیدا اگر بگه اکاز خالی میشه رقم بتو بعد پیری جو موزیک شیدا چی بود اکاجون او رقم 1 دا رقم 1000 میشه شیدا همه بود یاس میپارته او میپارته یاس میپارته نه یاس میتیشاکا میپارته چخیا ای بوی ندار ای رقم بوزه نداری سجاتی اکای لیگندا یاسمی شما رفتگه اگر کارتا او اکا میزد داتی یاسمی دو کارتا تو زد دو یاسمی تی من دالشی ها زد رقم به یاسمی پارت تمام مکسمون توری نشد چوب تنگا رو اکای لیگندا ما همینجا ما توری تا توری کلان یشونه و افشین پریجوای اکای روماجون شیپاران 200 روبل دیگر دون اکا تجکه اکا 200 روبل دیگر دون شینا اکای لیگندا 200 داشتی گو 3500 4500 داده 1000 شده یک کم تیم 3500 در رقم دوری 3700 شده 100 دوری 3500 مکه لیگندا اکای بیتمان 900 من او بده کا اکای اومد او اکو بعد همین کو پیدری میکنه نمازخونه من نماز دام تیم رقم 1 12 2 11 3 22 4 20 5 10 6 20 7 21 رقم 3 اوش شواکا شروع نه همه معدمی نمازخونی شپرانگو همه خانومه رو کارتا بشون میرم اکان نماز نمیخون کار کنم اکان وقت دست میگذارم اکای لیگندا در واسه بنز میون زنگ میزنم بوزه دوام تیم اکای روماجو خخت ارزیو میون زنگ میزنم تجیک خخت ارزیو زنگ میزنم اکای بیتیاک شیپالان اکای بیتیاک در واسه من کجا دو نویس کجا که من مدام میون زنگ میزنم بوزه دوام تیم 10 15 پاس شینا بریم دالشی اکای بیتیمی شیپالانجون در bu نویس کجا که من مدام میون زنگ میزنم شینا زنگ میزنم بوزه دوام تیم خدونه گامون آو میگه میریم
شما نخجونو ها سخت شو شدنا Dobro pažalovat ljudi. Čo za lepe ta tiger. Kukja neđe še palango da moj budingar kja šeruna. Böyle hamak sak şunu da kacunu. Lindao sarbalandı khunabolu çemeri. Ya to danayız lekin to bachom adam medreyim. Sar lekin şey palango. Omaden şeruna. Kuat kacunu omaden şey palango. O akay romacun ari. Ejder mine. Kel afhamat u akay roma. Akay romacun akami panj. Şey nakhta. O tecrüke akakta hamçuni. Sadece sesel gelme şeyler. Verin. Ako platforma giro kırma. Şöyle o şuna geldi şan şaton. Ayak sola. Verin. Akar var akam panamka. Akar tecrüke rakam ek rakam şan düsta doğru akıyor o meşin. Verin darşı. Akar legenda. Akar legenda rakami ana. Sev rakam pan. Sev pan. Sev çortoyu. Rakami sev rakami çor. Legenda rakami sev çor akta kajon. Ana 3500 خیلی کارتا از 4200 بشه 3000 تا روی کدوم نه 100 روبل دیگه دون اکا بریم دارشی اکای VTB اونجا که VTB رقمی 2 900 800 دیگه دون شینا بریم دارشی رقمی 7 پولیا حالا که ما بچه ها زمان زنبیم اکای VTB اونجا شینا شما در کجون всем добро пожаловать всем добро пожаловать بریم اکای VTB اونجا که VTB اکای VTB اونجا شینا او میگه شما کجونو بریم şey palango meduru şeruna ما کار زن زنون اکای رو مجون خوش اومدین و اکای رو مجون اکای تجیکا جون خوش اومدین او میگه میری اکای به تبک ما اکای دو بموندن ایسای اکای به تبک رقمی دمجه اکو رقمی هفت خوره مرحمت الو اکای جون سلام علیکم اکا او اکای جون مدرد مو دمای جان کسا خواه کدرون 3 و 4 اکتا اکای جون 1100 دوشتی اکای 3400 انا 100 تا روی کدرون در رقم دروارون 900 گلون پراویل اکای جون مدرون اکای جون در رقم دا بوزمه درون مخکا 900 اکای جون خب او سیلکای پارتنرشیپ پارانگو دوم پردیدم اکای رو اکای VTB رو اکای من یکم مودا کنم بوز کسی من نمیدوشم اکای رو من هفت همه گیر اودم فاروکی شیدن اولی همه جمعش ای وقت این شور روز همه جمعش شیپالنگو بین دلشی او این هم سوشا کدونو بلی دست مجود زور هستم بردن سوشا کدونو دست مجود میشکن هستم زموندن آو تمام بین دلشی آخی دسته دارم اکم چوبین بین دلشی پرانگو بود بوری پیش هر سگا همه سخت شده کدونی من هر کی مو رو یاد کنم او رو اکماتی یاد کنیم زنده باشه پرانگو همه سخت شده بین دلشی اکادونو یالایتی بزنیم بین دلشی یالایتی او میگه شیپالانگو رقم işte دارم رقم چون بریم تراویل اکم تراویل بریم بود بوری پیش هر در اکوی ما زنده وشن شیپالانگو همه سخت شده هم اکیمی اکای رو مجموع او تجکی او تگیدن 900 VTB 800 اکا بریم دانش رقمی چور زنده وشن رقمی 3 رقمی چور 12
5 20 6 20 هاف اکای رومنگو 21 1 10 رقمی 2 20 رقمی 3 11 رقمی هم اکای رومنگو اوشو اکای تجکجو پافتور شینا اکو هم اکساق شده پلانگو زنده و سربالان موشه خاناباد موشه توی مبارک شما ای اعو مگه میری او اکاجو من پافتور شد اکساقا نه دلش رقمی 17 رقمی 1 میشه هم اکساق شما دید اعو مگه میشه گلت گلت رزا کس همون اصلا خوش می جوش بود اکای رومنگو اوشو شینا من دلش زنده و سربالان موشه خاناباد هم اکساق شما دید ای اعو مگه میری دلشی اعو مگه میری جانون با پیش دهات دار ولی جانون با کرونا می نه اینجا سایدانی با پیش کورد لبگردی شما انا او میگه میگه اکای رو مادون 400 شیدن اکای تدکه شیپان رکتا اکای لیگه در شیپان 700 شیدن اکای به تیوی 700 شیدن بریم اکای تدکه رکتا بکن شیدن شما در کوها مقصد شما دین زنده و سربلند باشین خانواباد باشین توی مبارک شما اکای چند سپاری بودش کنیم او اکای سرور شما اکای جون اکای سرور جون میشه شیدن سرور اکای جون اکای سرور رکتا کلان گوز اکای رومن رقمش پاس بکنه میتونید اگر پاس نکنه چی اوز خورمش اکای تجکه 600 پاند 400 گلونا بریم 1 22 2 شیرنا شما اکای من 20 3 11 4 20 5 12 6 شیرنا 11 رقمی 7 پلنگو 10 اکا بو رقم 1 رقم 2 اکا با 23 او شاته بگیم اکا سرواردون پارت تایران میتونه در رقم خورمش هم میتونه دوست شنا او شا رقم 1 بگیم میل دارش اکا تجربه او شاته زنده و سربالان باشه خانواباد باشین همه بود بوی او میگه میریم گلی رزا کس همون نوش کنه خوش میجوش به هفت تیش تا اکا سروا رقم 7 بگیم اکا جون اکا سروا رقم چی با خیلش نشون میده اکای لیگه در کاچ اسرائیل اساس شدن تمام اکای صاحب کامera اکو فیل کلامشون استشیرنا اکای لیگه در این ناسترو اساس کشیدن این ناسترو اساس شکل ساعت فروز ما فیل کنن با تلفن تماشا کردن سودا اکای لیگه در ناسترو که فیل تباران که ناسترو که ویدیو تکجون ناوشد تمام داشت یا از رقم اکای صاحب مردم اکای کشیدن به زینا سربالان مشکل ما هم اکثر شما رقم دو اکای سربال اکای میکنه رقمی ها اکای خود من دلش اکای رو مجموع شیپان 300 روبل دیگر شینا 5 کوری تجربه اکای 800 دیگر رقم 6 دیگه در کلون 3 و 4 500 میونتا اکای به تیوی شیپان 600 اکای سرور جو رقمی 7 شینا اکای تا میکنه شیپان بریم من دا برد بوری هم دا پیشنهادی رقمی 2 20 3 12 4 11 5 او 10 چند پارتو 500 پارا که سوار 400 گشت برای که سوار اول بکفون شد 6 بسیار اکای سوار اول اکا جون اکای سوار اکای سوار جون اکا کافه کفونو اکای سوار اول شیده رقمی هاف بسیار 1 11 بسیار این همه گیریم وارم بده رقم 6 رقم 7 آقای که مرحمت 300 روبل اکای سوار افیلا پیش میکن شیده افیلا آمه دلشی به جنگ شد پلنگو باید رقمی 6 رقمی 7 کو و درو مرحمت اکای روما اکای تجربه رقمی 3 و 4 اکای واتو اکای تجربه رقمی اکای روما جو رقمی 5 لیگند رقمی 3 و رقم اکای لیگند 500 و 500 نمرس رقم میکنیم
اکای BTB رقمی 2 کدام مزد شیپرانگو 1800 اوش تن شاشرنا بریم دالش اکای سرور همینجا شیپرانگ خیلی 400 کارت دواره شش شون هفت منی برین یک گوسمی برین یک گوسمی اکای لیگن رقم دیش میده واسه کسی اکای ایزا تتونه تزد دوتی ای کارت با پیش او میگیم 1800 اوش تن مزد شیپرانگ زنده اوشین دو یا اوکی دار دو یا کارت اوکی 500 اوکی دار ها اوش شیپرانگو تن مزد 1800 روبل بریم زنده اوش شیپرانگو گل گیر تریزار تا سرمون نصف خوش میجوش برزمین دل او میگه من شیپرانگو او میگیم شما در کجا ما هم اکثر شما شدن بریم دالش بریم کجا ما رقمی ها بود بوری همه کجا 1800 روبل اوشی بدن شدن زنده و سربلند و اوشی شما در کجا تجکی کجا اختیار 500 روبل دیگر اکای رو مجموع او میشیم اکای لیگن از سال پارتو اکای BTB شیپرانگ تا 300 روبل دیگر همه در برد بوری همه در پیشروی کدام از 1800 روبل اوشش همه کفن شدن رقمی 7 10 1 10 2 20 3 11 4 20 5 22 6 22 اکو مرحمت برام 900 روبلی وارجون شد 900 کیلومتر شدن ادامه به ایماردی ادامه دون ایماردی مرحمت در کجا ما وارد رقم 5 رقم بو 6 در جای 20 900 وارد رقم 6 میریم 5 رقم نشون دادم میریم دالشی اکای لیگن دو دو شینا 3 و 4 تا اکای درا درو اکای BTB رقم 2 اکجای ما خیلی چند سو شینا انا 300 600 پارتون سه چهار تگی 3 4 7 دیگه دادی سو سرورم تخریج نکن 3 4 دو 700 پارتاکا 100 میلیون 2800 اکای رومان شده قطع کرد بر کپ گیتن و اکای رومان شده خمه گیتن بله اکای لیگن دا شانس پارتو 100 میلیون بودی 10700 میشه 2800 پارتاکا جون انا یک پاپ گیته 5400 او شاه کدام میدونه جنی دالشی شما در کو هم اصلا شما شیپرانگو زنده و شو یک پاپ گیته اکس یک پاپ گیته گین 5400 او شاه کدام میدونه شیپرانگو زنده و سربلند باشه تمام باشه هم دا بود دوری هم دا پیشروی اکای BTB 600 انا 200 تو 600 پارت میکنه میره دالشی هم اصلا شما کدام ما دوست آن باشه بگیر دست دوست عروض برخود دیگری بر دوست 5 6 اسمی اوکی اکلیسی اوکی 5 6 اکلیسی اوکی اکر وجه خیلی چور اکر وجه خیلی چورشد پارتو این دو اکر 500 پارتو دو اکر ایو اکر 400 میگشینا آره که دو یا دو دوار دو دل پاپ ما اکر انا گیر تادم 50 رو زودتر میرم رقم 6 اکر رو 500 اکر تزکر خیلی 400 دوست میکنم 50 دو اکر رو ما جلو دوست میکنم جان را این دو خوش رقم 2 BTB rakieta میکنه اکای BTB 800 پاورساید 200 روبل دیگر شونه شیرنا را بریم اکای لیگندا پول دوم اوش 1800 رقم یک اکای پاورا روماجو 500 خنده پارتو تجیکی خنده 100 روبل دیگر لونا بریم گامنیز بریم اکاو همه دا مول بوری همه دا پیش هری کدام میتونه اوش ودانش میشه پاراگو 5400 اکای انا لیگندا اومد شیرنا بیا اکای لیگندا چک شد الکل سکت بیو شده توبه بریم 6 4 اکسونی بریم 4
4 kiyay. Akay legenda 6-4 akay yasmin vereyim. Akay legenda olmadı şeyler. Akay legenda 6-4 yasmin okey. Akay legenda olmadı akay legenda. Au megim. Akay legenda olmadı şeyler. Mer dalış legenda olmadı şeyler legenda olmadı akay. Puluş bakış ne? Akay legenda. Benim akay legenda olmadı akay legenda şeyler. Alo. هو اختار شده بخجون فهم پول دومه گرد جون خب میرم اکا پول پارتم من در بچه رو سلکه پارتون دارنی او اکا لگن دوال شینا میرم همه دا برد بوری همه دا پیشروی زینده و سربالان بوشین همه کساخ شدی سر توفته میریم خواه همه دا برد بوری همه دا پیشروی 5400 او شرشرینار کس میزنه رقمی 6 12 7 20 1 20 2 رقم 2 او بگو رقم 2 او میگیم شیرینار 2 31 میلیون تا کوچوش کنه 3 20 4 11 5 اکای روما یا او میگیم شیرینار اکای روما او میگه کارتا میگه فونکه وزمین بدم میگه اکای روما دست موز دست میگه کارتا 5 3 دنغرا او شواکه او میگیم شیرینار او شواکه رو میگیم 5 3 دنغرا بریم دالشی 5 چند جسمی اوکیش دگرم بریم اوش چواکای روما بریم اوش شواکه دا بله انا اکا لیگن در اقامو پافتورا شیرما بس 3 دنغرا میون سیاه کشکاست بریم اوش شواکه میگیم دالشی جسم در اقام شانتگاه نیست او شده او انا اکا لیگن در پافتور هفتاد 4 هفتاد داره خود هفت اکا لیگن در جو بزرگ کشکا شیرما دا بزرگ کشکا اون سه و 4 خولیش ها گرم نیست اکا لیگن در خولیش ها گرم نیست اکا نه دارش رقم 5000 رقم 60 میشه پرانگو زنده و سربلند خانوار میشه برد بوری میرم اکل گلده وقتی کنم میگم شینم دارش میریم اوش هوا کارا میگیم میریم اکل رو ما جو شیر پران 500 بیان اکل گل 5400 بود 5400 minus 10000 اکل جو پراوینا 3400 الان 500 minus 10900 10800 رو میگم اکل تدکی 100 دوشتی 1900 دیگر اوناکا انا اکای لیگن در اکای ودبی میون تشکیل سنا اکای ودبی لین 100 دیگر اونا اکای سانوار رقم 700 دیگر اونا خو اکای لیگن در پارتو میکنیم وقتی ما گفتم دو رضا باشوتی کلام اومده بودی خد دست داشت میگه سه تا 3 دقیقه میاد ای پاره اکای رومایا ما چای میخه میرم اینا دیدی او اکای سوق اکای روما کورو برا اومد ما چای رفت چادر اکثر گام دکر مانه دوازده روز میره سکر اکثر کشیده بازار آنها لکر ما اکثر 2000 پافتا کی آنها
اکه لیگن 2005 تا که 1800 روبل دیگر باشه اینا. اکه لیگن دوام دکم. اوه دکم بریم دالشی. لیگن دکم ها. اکه میشاش. 11. اکه میها با پیش 12. اکه میاد 20. از ترینکایی با پیش. اکه می 2 20. اکه می 3 11. اکه می 4 11. اکه می 5 20. اکه رو بو اکه می کشید 20 20 20. 12 پایل 11 پایل 11 پایل 11 پایل 20 20 20 وارد 100 روبلی شی پالانگو وارش 100 روبلی می دالشی وارش رقم 1 رقم 2 رقم 5 پراوینا آرو تمام اکجون میدونیش گاوش پرابلم نیست اکو میدونی شی پالانگو اکر رو پوشن پارتوین میرین دالشام اکساخ شما کدونو رقم 4 3 6 میرین لیگند رقم 3 و رقم 4 تجکه رقم 6 میرین دالشی اکای ساروا رقم تمام اکای ساروا رقم 7 اکا بوده تمام شده است اکای ایفش کن اکای ساروا رقم تمامی شیدان تجکه رقم 7 تا میرین تجکه رقم 6 میرین کاس میدن او شاشه پلانگو 1200 اکای رومن 2000 تا رکن شیدان بگی شاتا 1200 او شاکای ما تا کدوم میزنه شا یک عید میرین اکو رقمی مرحبا میاد رقم خودمشون می جنگن شیر پلانگو او میگن شیرین او میگن شیر پلانگو زنده و شکرنا پنج چند اوکی 500 روبل اکای افرا 7 سال گوش دو واشه پلانگو اکای ساوا 7 درو اکای ساوا اشیا پش میکنین گام نیست پاپ ایسده اکای تجربه 7 سال گوش داشته من دارسی او میگن شیر پلانگو گلی ترزا کاس ما نوستن خوش میجوش برزا او میگن تمام اکای ساوا گام نیست یک نشونه رقم میدونی شیر پلانگو حضور انا 200 رو او شاک کدوم میزنم خب اکای گام نیست من دارسی انا کمیر یک نشونه دوز 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میری اکو هم اکساخ شون شد پلانگو رقم 3 و 4 اکل لیگندا شیپانگو 1400 روبل دیگر رقم 6 اکل تجکی میمونه 1700 روبل دیگر اکل سوربون اکل سرور 100 روبل دیگر 300 دوشی اکل رو مخد 800 مده 1000 تا رو کنشینا می دالشی اما اکساخ شون کدوم از 1200 رو اوش رقم می رفتیم با پیش هم داشته پلانگو او 22 برمادش 3 20 4 22 بعد نیست 5 12 6 20 7 22 1 10 اکو مرحمت برای 600 روبلی رقمی 4 و رقمی 7 برای 600 روبلی شه پلانگو کو اکوی برادر مرحمت برای 600 روبلی و رقمی 4 رقمی 7 می دالشی 600 با پیش شه پلانگو میریم اکای روماجون 5 جوش داد اکای وقت رقم میده جوش بتوی رقم میده جوش داد گابل اکاجون اکاجون 100 رو 500 گرد پارتنرشپ نه میریم تجربه رقم یک 6 جوش داد گابل زکا لیگن سر پاپا کی شینا اکو رقمی باشم مرحمت سه دواره 600 خول سرام اکای لیگن سرام گیرتا گاب نیست بریم گیر تمام اکای لیگن گیرتا میشینا اکای لیگن سه او میگن شی پلانگو برد کدومشون اوش شوا نه دالش زنده و شکو هم اکثر شده 3600 اوش شوا کس نمیزن شیرنا او میگن شی پلانگو 5600 میریم 5600 اوکی اکر ما یافیش اوکی بتر میریم من زنده و شکوی ما 1600 میریم شیرنا اولو اکر باقی نپل پارتوی شی پلانگو اکر نپل پارتوی اولو بیا جوابش میزن که شیرنا او شوا کدوم میزن شیرنا گل دابوله رزا پس همون نوت خوش میگوش رزا
Au میگه میشه پلنگو او زنده باشه شوینا گل автомат رو بام بتیرا گلات او تا کردیم کافون استار کردیم گلات او تا کردیم کافون استار کردیم بریم دالشی زنده باشه کویما اما کساش میاد تاکسیو شده پلنگو من اکادمی من اشی پلنگو اخر چون از هم بریم اخر بتبی من اخر بتبی اخر بتبی 80 پاسپورت پولش اون اخر اخر 5 اخر روما جون 200 شده اونا اخر میده بتبی 80 پاسپورت 300 دیگه دست ما دوری اخر یک شاش اخر تجکی انا 500 روبل گاد اوناکا اخر سه لیگندا اخر لیگندا 800 روبل گاد اوناکا لیگندا اوبا اخر لیگندا تو سریوزne بدون دیکو بریم اکای بتبی رقم یک دو اوکی کن اکای بتبی رقم یک 2600 اوکی شیرنا اکای بتبی رقم یک 2600 اوکی 5 اوکی شگر 5 رسمی اوکی شگر اکای بتبی اوکی باشه میکفون شیرنا کس نمیزن او 3600 روبل او میگه میره شیرنا اکای بتبی اوکی شیرنا اوکی ما کفون رقم 5 شیرنا اوکی بوده اکای تجکی اوکی بوده کس نمیزن شی پلنگو او جون 3600 رقم 5 بسیار 6 20 7 20 1 10 2 10 3 11 یا سه توز برو چهارم توز آجا توزی دیل درگه توزی دیلم میرین دارشی او شارقه 5600 میرین دارشی او میگن شیری نرا میریم دارش اکای رو ماجون اوشی چوا اکای یاسم دا اکای لیگند دا اکای تجکه میتیم میریم دارشی اوش چوا بیستیاگ همه اول بون یک بیستیاگ نتونید کارتو سوز کور نکدن کارتو سوز کور نکدن شی پلنگو یاسم شارش داته گاب نیز اکای یاسم دا اکای شار میتیم شی پلنگو زنده اوش اکای را میگیم میریم بود بوری پیش روی دکو بگیم دهان و بود بوری دهان پیش روی زدگی و خلصه میشیم در زدگی و رو افتان میشیم بوزی های پیش شیرون ها اولی بوزی های پیش شیرون پلنگو میرین دارشی های رقمی 6 میرین او میگیم اکوی علایتی میزنیم میرین دارشی اکای رو رقمی 5 شی پلنگ گول 10600 10800 10700 200 شیرون 10000 رفته کم 700 روبل گل مکان اکای تجکی شی پلنگ 500 1300 گل مکان اکای لیگند 600 VTB 200 اکای سروار او میرین دارشی اکای دواتسان که دادگاه پارتن اولا کوم پارتن پلاکه میرین دارشی او شبکه رو میگیم اکو رقمگیر میرسون رقمو خلوشو میجنگیم شیرین اکای رو من 2000 دیگه تبیه اوشی چواکه 6 تجکه 10 7 20 1 10 اکای سروار پافتوی شیرین رقمی 2 12 3 11 4 10 5 22 او شاپنج رقمی 6 میریم 10 اکای رو من میریم اکای سروار رقمی 7 پافتوی شیرین اکو رقمی هستم شی پلنگو میدون رقم میگه شیرین میرین دالشی پلنگو زنده و سربالان باشه خانوما باشیم برد بوری همادا شیرین همادا برد بوری تمام اکا قبل اکای سلوجی شو اکا جون نگیر اکای لیگن داخل میتون شیرین سر پاس میتون قبل بکن میریم اکای سروار پاسور اکای سروار میریم هم اکساق شو شی پلنگو دوست اون موسیقی ادرس دوست در گروز واسه زیاد دیگه بازی هفتور هفت هفتور بوده اکای لیگنداری هفت هفتور بوده اکای سروار اکای
می‌مونن. اکل دیگه بخدا رو با پاسپورت نمی‌تونم جون. های پاس شو قبل اکل دیگه های پاس کشنا. خوان کار کنم. نه. اکل سروجو خود هم مرا خوب کرد. جون صبر میکنه میشه اکل سروجو چون اکل رو ماجون شرپان اختماش 600 روبل دیگه. توی 1200 روبل بخشه کرد. تجکه 1300 روبل دیگه. اکل انا لیگندا 400 روبل دیگه. به تبه شرپان 100 روبل دیگه. اکل سربار اکتا. اکل سروجو مثل خویمشون به جنگ شیر نه. شما اکل جون. اکل سرباردون اکتا میکنه شیر نه. همه در بوری همه در پیشروی ای او میگه میشه پناهگاه خوشون اکل جون من. همه کسا خوشون دی. اکل سرباردون کجوشی شیده. زنده باشه شیر پناهگاه همه کسا خوشون دی. یا لایکی یا لایکی. یک لایک زنیتون چی؟ یک لایک زنیتون چی؟ بریم. اکل سربار به جون شیر نه. بریم رقمی 6 20 7 20 یک شما جون ما 20 2 11 3 11 4 20 چند توز بوده توز 3 توز 12 آن که شیرپالانگو 20 20 20 20 او تا توبر قباره به تاشیده به سابلی برای بدون خواست سویبو رقم بریم سویبو رقم اکای صحبه کجوشی شیدن بریم اکای صحبه کجوشی اکام بریم شیرپالانگو باید رقم 6 7 1 4 اکای روما 5 اکای 3 شدرو رفتای بریم اکای روما رقم 5 اکای لیگند رقم 3 بتب رقم 2 اکای بتب ساعت 2 بیا کنیم من کفاره میشه نه یک زدی سوژ نزد خبر کار پاده بوده دوم تجربه تکا شاش هفت بریم اکای سوار کجوش اکای سوار او میگیم شیطان اکای سوار 500 پاره شوکا دوننا بریم یا میذارم هم اکثر شوی حاضر به سال او شار کدوم نشونه نه دوست اون باشه دیگه دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست او میگیم شیطان فقط او میگیم جانانه بهار شده سکن می آوی وقتی گوی بهار شده سکن می آوی میریم او شاید خجونه ما زنده و شکرانه بود بورید پیش داره مالا هم اکسخ شوادیم 1200 اکای سوه اکتر 400 و کارتا دوارای شکران شش شون هفت میریم اما که شروع نه پروشه رخیم 5 اکای روما اکای روما جون 1000 شینا اکای انا وتوی سال پارتوی انا اکای لیگند دسال کدوم ده 1000 تو دوشوی سه رقم داده کس بده 1000 او شاشنا میره درسی رقمی 7 20 1 11 2 22 3 20 4 10 5 20 6 11 رقم 2 رقم 3 بریم او چاش نرسن دیا بوزار یا گونه ما کازا زدن ضعیف بس من کی پاتو دادم اصلا میریم او شوارتا میگم او دارن اکل لیگند خالی تسا میگه داک چولتا دو تا رقم 3 شده او شوارتا بورید پیش میگم آدم هم اکثر شون 500 او شوارتا میگه گلت رضا پس همون نسخه خوش میجوشه او میگه میداشی هم اکثر شون کدوم ما هم اکثر نمیدونم ما اما مثلا خاصه بگذاشتم تو که اکل لیگند بگذاشتن کسی در گذاشتن میگم در و دو چی اکل لیگند جون خاموشون بگو در از اکل شل سیاه اومد چون لیف شل اومد بالاخره در و دو شل اومد اکل چون لیف اومد چون مدرید اومد اکل جو دب اومد
Ve arkaya Roma şey falan aktarına ne sadrubli digar. TCK ne sadrubli digar. Arkaya ligenda o. Ve tabi sadrubli haştad onaka. Sarvar sekad galaka. Ve 3 20 4 20 این 20 خط زخم کنید چون رقم 6 5 20 6 22 7 12 1 21 2 10 رقم 6 20 رقم 6 oşağı o akar Pablo Escobar dobro pajalo bravo как bravo чётый bravo где ты bravo почему ты так долго заходишь bravo как настроение bravo она полный растягал кандига мара бо фамилия течка промышлял akar ba 5 gol geldi akar ligenda pasoy شدن شما رو هم سخت شوشه پلنگو زیبای کاربلند خنابال کن توی به دل مبارک شد حالا akar istiyorum Holuşa gelmesine akar istiyorum Holuşa uçak isterken ya borç ve akar tadik sinema biraz galiba so ya повний русский разговариваю anaha akar Roma şey paranada 800 رو دیگر ای بلا 5 گل بودن تدریکا که 1300 رو دیگر akar ligenda 2000 رو که 1800 akar به تبه 700 رو دیگر سرور 200 رو دیگر اومدaka رقمی 7 20 میگویز با قهر بود درمگه چک رقم یک akar ligenda 3 2 او تا nak şöyle şavu 21 20 baklı setini zikmiş 20 au mege o şarkı basit ama uçalı zat ne dalışi o şarkı dışarı tarafta da akar ligenda edivana milyon taşkar sanaka gufta kay palon guf kalika akar ligenda şidesi şu akar ligenda diyorum şeyler şu akar kay palon şeyler o şarkı kayda çok bırak karşıdaki bırak bozira pardon akar ana baroda ligendleri kanal sadırlar şeyler en kanal var şöyle sadırlar ya ben dalışıyor ama kendi bir bana bir şey duruyor kan abi kısa olduğunuz zaman aslında kayıtlar o akar ligenda ama mümkün şeyler mümkün takacağım ya ben dalışıyor بریم akar اومدن شیپان 700 akar تجکی 1300 داشتی 1900 کارت دابوزی پداکا 200 دیگر و دالش akar لیگند 1600 به تبه 600 سوربون اکادمی که باشی akar سرور 200 دیگر اونا و دالشی 2 22 3 10 4 11 5 20 6 21 7 22 1 20 Ako marhama raqami 7 raqami 2 baraka دلشون اصلا برای صداقت کنسوز نکنید توغوری اکا 500 اکا پاولدو 500 پاول شدن بریم براش رقمی انا 6 رقمی 2 رقمی 7 بریم دالشی تجربه رقمی اکا رقمی 6 اکا ما 5 تجربه رقمی 6 اکا ما رقمی 5 بریم دالشی وارا دا بودرو 3 و 4 اکا لیگندا 3 و 4 بریم تو авача акай пабло мотрагом улуте ки халош кама 500 пабло дали 500 тугли акам берин дарши чуки бачта гама мушака берин дарши ау меген дени шода ракам бесина 1800 о шак адам дарши паланго гил да боле реза кат саймон уска хош ми жош реза инда боше ше паланго берин дарши ау меген ха дига мара калем ма асаби се шена زنده باشه شیخ حالا گل رضا کس همون خوش می‌داشت رضا گل دبور автомат tak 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 داشتی زنده باشه کو
تا توانه دوستان رو گمراه کنید دوستان مهربان وقت در جهان به دوست بودن مشکلات بوتا به تبع عمو میگیم انا ها میرم از جنوب ما شما در توی الهی یک لحظه‌تون چی یک لحظه‌تون اون لبی در کنه خفقه اکه تجکه شیطان 1300 دیگر و 1906 اکه پاج اکه روما شیطان ماتد انا 400 دیگر اکه 3 و 4 شیطان لگنده 1000 او میمونه قاعد میری خدای میزه او شیطانگو 1800 گلاد او تا که رقم سکه خونش سکه 3 22 4 10 5 21 6 10 7 20 21 22 اکادون مرحبا برادرها وراش رقم 3 رقم 2 مرحبا سه نشون اچوب 900 کویس کتو تجلایشی برادرون 900 مرحبا شروع نار یک برا تجکه رقم 1 مرحبا اکابو برادرون 900 مرحبا شیپالانگو میریم ادامه بین ای مایدون دونو ای مایدون اکا لگنده 7 تا گرفتای لگنده 7 میریم دلشی لگنده 7 شش پابلگی مکرما اکا رانگا شش پابلگی شیدان ادامه بین ای مایدون بوشا مرحبا 4 و 5 خوله شما فیلم زمانا میریم اکا جونو میگیریم شیپالانگو اکا رو ما شش پاب اوکی اکا جواب تشریح نار اکو 6 5 4 دواره خولی من وقتیرم 5 پاب 5 کپ اکایش انا اکای تجکی اکا میگه ایدو 5 گیر اکای لگنده 5 پاپ بگیرن شیدا خطاکا اکای لگنده 5 پاپ بگیرن اکای خوشبخت وای نساش چور خولای اول بیس اکای روما سوی برقم اکای روما خطی کی پاپ میگیری اول بیس سوی برقم اکای روما خطی کی پاپ میگیری خطا که لگنده خطا که انا تجکی بریم تجکی خطی اکای روما رقم 5 خطا که تجکی گرفت پاپ میریم 6 و 4 دواره نسلا خوله اکای خوشبخت نمیدروی چرا بگی خوشبخت شد دواره نسلا گرفت اکای خوشبخت رقم 4 اکا نسلا پارت شیدا شش پاپ که میگه شیپالانگو اکای لگنده 6 پاپ بگیر شیدن اکای لگنده اکا جون 6 پاپ بگیرم اکای سیروج گرفتای اکای لگنده نوی سکا میگیرم پاپ گاب نیست اکای لگنده خطا کتی جکی میریم اکای لگنده رقمی انا 6 خطا کتی جکی پاپای میریم دارشی اکای تجکی اوکی شیدن اکای خوشبخت نسل پارت شیدن شیپالان تمام گرفتم پاپا گرفتم کپال پارتو او میگه میشه پلنگو اکر تجکه شش پاپ گیر شیدن بریم بود بوری پیش نوی تجکه اکر جواب میتیم 5 6 پاپ بگیر نگیری خطر کیروز اکر سیروز خیلی سر شد اکرا بریم زینده باشه شی پلنگو هم اکسر شما شیرونه بریم اکور اکتا میکن شی پلنگو سوی رقمو بله اکر لیگه ارشاد پاپ گیرتنی نشینه پاپای شاش توی پاپای شاش پاپ اکای انا اکای لیگه داخل 1000 دلار کدوم 500 گیم پارتول یعنی تو 400 دیگه
یا رقم 7 دروازی 5 پاپ دروازی اششا بریم همه دا بود بوری همه دا پیشتری اکای خوشبخت پادا کارتان میکشه شده نه اکای خوشبخت رو پول اکای خوشبخت بیا اکای خوشبخت پادا شده نه رقم 4 سوی بوش اکای خوشبخت سوی بوش می پادا شده نه اکای خوشبخت رقم 4 دو یک اوکی دو یک بریم اکای پولا پارتا میکشه شده نه اکای پولا پارتا اکای خوشبخت شده رقم 4 پولش به من میکشه شده نه اما اکای پولش بیا باید کشیدم اصلا پرامه نشوه ای نه پدرم نه اکای خوشبخت یوشی شده رقم 4 اکای خوشبخت یوشی اکای خوشبخت ولی بایی اکای میگیر اکا نگیر کارتها بکشیم بریم 4 انا بکشم اگر اکا جنو اکای خوشبخت یوشی شده نباشه اکا رقم 4 مخولی بمارشه پرانگو 4 500 بیگ میشه اکا 4 دواره نسترانش کنه میگه پرانگو اکا این وقتا 4 دواره نسترالا بگیم تا شده ها بو کارتها کشم اکا این وقتا ها بو کارتها میکشم شده ولی نسترا نباشه با این 5 6 تا بکشیم 4 500 بیگ شد 4 مخولی هست پرانگو اکای خیلی ها نیدفتای گاب نیست اکای 4 پاپ اکای وقتا پاپ میگیشه شده اکای وقتا پاپش گیرم راستوی پاپش گیرم اکا در پرانسه بوزی دار شده چون اکی پاپ میگیره اکای رو ما 4 پاپ گیرتر اکای رو ما گیرتش اکای مثلا جو گیرتنش اکای رو 4 پاپ میگیره اکتا میکشه نه انا کشه پرانگو چند نشون داده بود 3 نشون داده اکتا 4 من نه 3 و 2 برا کردم اکا رقم 3 اکا نشون داده اکا اینو پراوی نکو رقم 22 را 3 نشون داده اکا آه tamam hadi bak yemek yapıyoruz. Bak bunu görüşürüz. Hala kadınıma. Akay İbrahim'e partoyun. Akay Romajon sözü dalı pul doğru bakıyorum verin. Akay İbrahim'e partoyun şeyden verin. Akay uçmak şey falan karta ekranı şeyden oldu mu? Mannak şey falan yok. Akay teceki. Pan hazır çorsar. Akşam yak da bozu pan hazır çorsar. Akay teceki akşam yak. Ana akay çorsar mı şeyler? Hazır sadoşi. Akşam idi haft. Haft akay legenda. صد من شینا این دارش اول تو خواهی هفتاد اکای رو من اکای 5 اکای رو من 400 شینا چند دیگه پارتی 450 دیگه پارتی اگه جون او میشین این دارشی انا اکای 45 اکای تجیگه بو پاک بیستگی اکای تجیگه انا 400 داشتی 350 رو کدکا میمونتا 300 رو دیگه اکا پراوی نکا پراوی نکا ای 400 رو کده ای 400 رو کده میمونتا 400 رو بیش کده این دارشی انا اکای رو ما یا پاپ گیرتم اکای امرو افتا میکنیم آمد اکای امرو آمد میکفون شی پرانگو کاس مزن اوج لیگه داخل اکای 300 دیگه پارتیشنا انا اکای رقم 6 ابون رقم 6 اکای لیگندا شی پرا اکای پارتو 300 تو 350 اکای تجیگه خو اوش نشینا اکای تجیگه خو اوش دین اکای لیگندا شی پرا اکای پارتو 350 من دارشی تمام اکای تجیگه اوش دین بریم من اکای امرو آمد میکفون شی پرانگو 5400 اوشا اکای امرو همجا کا آمدگی همه دا برد بوری همه دا پشتهایی کدوم دا 5400 اوشا بریم 4
Akay Qatar Roma 20 şonur. 5 Papan Panjam 22 dol. 6 21 dol. 7 21 dol. 1 20 dol. 2 20 dol. 3 20 dol. 5 o şarkı من درس رقم 6 2764 من درسی آن اکمه اکادون اکای لیگند پاپو شکر اکتا چش بکنیم اکای مدد میتونه رقم خالص بازی میکنه اکای مدد میتونه رقم خالص هم بازی میکنه او شوا تو میگیم من درسی اکای لیگند پاپو تو شیلا من درسی او شوا کلا اکای پاپ نیستش من 5 پاپ نه اکای چجوری 5 اکای اکای پاپ میتگی 2780 vale 5 papay. Zinda o şaka legenda pastora ka legenda. Ve bu goramada. O şahar konu vale. Ve o ya isokto şaka kejon. Ya isokto kem protona transfer dove verin. Me papay falan. Go me papay problem ne? Legenda pastora legenda. Akay söylüyor خورم şeyden ne خورم شما verin. Akay Roma o obdem aka 2700 دیگر. Akay teceki 2500 yakınım 1000 tarikim 1000 دیگر نشینا. Akay legenda memnun takacağım ma 2200 روی کدی tamam gab نیست 2200 3900 1700 دیگر نشینا. به تبی اکا 500 دیگر دونه اکا سرور او میشه اکا مثل رقم خوری میشن شد پلنگو اینا پولو اکا پارتمان با پولو اکا پارتمان شدینا برد بوری پیش داره اکا علاکم اکا استودیوز مثل خوری میشن شدینا او شاکا جون رو بگیم اکا تجکی اکنیم حضور تا قبول که حضور دیگر کارتا دبوزی به دلشین اکنیم حضور برا فکا ای قریبانه مالو 15000 برا باشا اکا لیگندا چو وقت جو افرا پیش کشیدنا اکا لیگندا افرا پیش کشیدم با خدا قریب 15000 برد من سر بکشه پلنگو هم اقسام شده رقم 6 اکر اومده پلیت تاپ 731 من درسی رقم 7 20 رقم 1 12 بچه ایفیا پیش اکر لیگندا اکر لیگندا افیا پیشتن اکر افیرت اکر اومدون 2000 قبول کرد اکر لیگندا همینجا اکر لیگندا یا او بگو جون اکر لیگندا ما فرض یا او اکر سوادون است که پول پاک کرده بالا دامنشی 20 تاون فول شد رقم 3 20 4 31 5 11 اکو مرحله دارم بودیم بوس تبدیل شد پلنگو بول بولی یگو پاس بول بولی برا شد پلنگو بالاش رقم 6 رقم 5 ها 6 4 تو 6 4 بخشش ای هفت بین شد پلنگو اکر روما 5 تجکه رقم 1 بتمون رقم 2 نگیره گردیست اکای سرور دوارم دو شیدار اکای سرور دوارم دو اکای سرور 500 پارو 500 دورا اکای سرور نداره اکای لیگند دمیتیم اگر نداره یا اکای سرور نداره سیمون خولی ماشینا اکای سرور دوارم بدونه دوارم 300 دورلا جواب تا کجا ما ها باشه وارم نشه کجا ها نه وارم نشه نه رقم 7
اگر کس هوا بگیرد 3 خلی نیست شیر پلنگو نگیرد 3 خلی هست. بریم اگر هوا دوباره بدون شیر نه چند خیلی بتش کن 3 اگر سوی بشه بگیر شیر نه اگر لیگنده نمونده میگه هم 7 میگه هم 3 میگه که لیگنده شما شیر پلنگو اگر هوا رفتن 7 دوباره بگیر بچه خب تکم اون گم نیست اگر سر بار همه شدید حقش سه شاه شاه نرم نیست بریم شما دید 3 از سوی بشگی تگر شیر پلنگو اگر رو من رقم 5 اگر جوین من 1000 تارگان 300 رو بگیر شیرنار رقم 1 اگر تجکه شیر پلنگو تا 700 رو بگیر شیرنار رقم 2 اگر بیتبون 200 رو بگیر شیرنار رقم 7 اگر انا لیگنده 3 و 7 اگر لیگنده رو تا 1100 رو بگیر شیرنار 1700 شید اگر لیگنده 3 و 7 دوباره اکسترا شیر پلنگو دال شید رقم 7 31 1 11 2 20 3 12 4 20 5 21 6 21 هفت اکس لیگند اوچ شاکا من دلشی همه بوری همه پیش شیر پلنگو زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شود او میگه میشه اینا هم اکثر شده کنه لیگند اوچ شاکا کمی هفت دوباره یکی نبودی که تو دام درست شده نه اکس هم افیلا پیش شده چون هفت صد کسا آخر اکس لیگند ها خود خودشان گم نیست هفت خودش کاکا او اکا جون اکلو خوندن ایتره گفتن کندرش نیم استغفرالله همین خیلی کس هوار میدرو میگم خب اوخ یا بور گوش یا بور نه سبزه کس هوار تو ده همینجا گوش کن وقت نک اکرم همره بارتا بگو آروم شا بگو گوش کن خاکا جون من همین شرط از افیر کفو میکنم در کور شما چند بار سرور فریاد کردیم جواب تامتون اشاره خاکا جون تو بعد تیا بول تو کس هوار همینجایی تو ها نوشتی بعد هم تو یک وراد هم درو یک کس هوار وراد هم درو تو کارتا کشیدن تو را پرسیدم تو دیگه مرا جواب دادی نیست که جون من کم چشم 24 ساعت کامنتر اکت ما بین شما چه خاطر من کامپیوتر خاطر کوکس با تلفن تک متر نبیل مکا بعد از پیش اکا فوندم تو که اکو ایسو اکتودم های همین وقت نگیری تابود پریکین همین وقت نگیری ما اکر رقم 7 زد رقمی 7 زد میگم میدونم اگر همین قوا همین برای اکا گیرتگی بود تو دیگه کسی من میزد من میگم ما گیرتگیم من درچی من درچی 5000 میرم من درچ تو من تو هم در بور بوری هم پشتای کروسا چه مورد چاشه پلنگو وارا میدونی هم چه و خاکدون وارا بنیزو که ها من درچی بریم اکا روماجون شیپان اختا اون اشیرنا دستان درو دیگر اکا اکا تجربه جون شیپان تا 500 دیگر شیرنا انا اکا لیگندا 1100 1900 میشه 2700 دیگر اکا اکا به تری 100 دیگر شیرنا اکا سرور رقم 400 دیگر شیرنا شیپان کروتون اتومات او میگه میشه رقم 1 11 عصبا وایره که بوزه پیش رقم 2 12 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 شیرپلنگو بور رقم کشید 21 او شاکر میگه من داشت 14 رقم 5 شده
برد بوری پیش داری شیرین هم اکساق شون اکجانی ما اکجانی که وارا میدونن التماس افتیم ها نه او نه وارا میرسیم وارا درام نه وارا میرسیم ما خو میدونیم پرابلم نیست اکجانی ما او شاکر گیند همین دالشی چهار اکان تامین اکو یا لایکی شو یا لایکی هم یا لایک 14 15 کمی ادمینی کنار بینه چولت کنا برین دالشی زنده و شاکر ما هم اکساق شون شفلانگو دو ما مشکلی دست دو در پریشانی در درماندگی 5 گلی جا میذاره رو 5 ایزور شکل کسی میتونه شیدن ولی 5 ایزور شما کسی کسی میتونه داخل نه نه 5 جنا تورسی شاید کسی مکجون یک کلتاش اینا تورسی کسی شیدن اینا ایزور شکلش نمیسته دکتر به دالشی اکای رو ماشه پرانجون سال تجربه کردیم ما 300 شیدن اکای انالیگند 3100 شیدن 2700 شید به تبع او اکای سرور شیپان 300 روبلی دیگر نمونه برین دالشی 5 22 6 20 7 12 1 31 2 10 3 20 4 21 رقم 1 و 31 او شاکر رقم 2 میلیون هم آدم بود بولی شیپارانگو من دالشی هم اکثر شما کدوم یا لایکی میزنه من دالشی یا لایکی میگه من دالشی لایکی زنده و شیپارانگو دل دوباره تراکتور من دالش شما کدوم هم اکثر شما اکای سیروجو شما اکای شارجو اکای پاسجو اکای ایمون هم اکثر دامجو بودیم شما شیپارانگو آدم بین ای مردم تماشا بین زنده و شما با شما میفخر شیپارانگو اکثر یا لایکی میزنه دیگه تو من دالشی او شاکر تجربه در خیلی یک دا او ایمانای او اکه ادیبه تو بیوخ شد اکه ادیبه добро пожаловать брат мой что ты брат мой где ты брат мой почему ты так долго заходишь брат мой ака ромаҷон шепарам о ака тижаки 700 рубли дигар ака легенда 2900 дигар втб шепаранҷон ака рақами 2 пафтор акаҷон ака втб рақами 2 пафтор ака ака сарвар шепаранҷон 200 дигар دالش تام اکه وقتی بجون دالش میشه رقم میکنه نه تام هستمی تام شاس برات دانی مامه نتونم شاس بودی برات جدید پابراسکی یا شاس به نپشو رو اوچ یا گفتی گپو تلفن از اون کنم دیدن گفت میمونه دیگه هیچ کار شما در کدوم شما اکه پلان پارتا بوده سر میکشه پلانگو اول اکه اوچن آدم اکه سیروجینا اگر باشه دیم اکه اکه پابلو اکه حکمتلوش اکه حکمتلو اکه امرون وقتی اکه نیستن با اکه دیگه اختیشه نه میرم اکه پلا پارتا سالش کنیم گل دبوره автомат پر تق تق اکه حکمتلو دامجا بوده اکه حکمتلو شیرپرنگ همینجا بوده اکه ادیبیون همینجا میریم از همین دوا شیرنا اکه 600 پارتا 500 دیگه شما بیوه خبر کفرنشون او اکه وتب همینجا شیرنار وتب فیو آنها ما دیونش من قبل کی ما سال داشتم وتب برام و تیزت برات هفته رزگازن درستی که مثلا کوک یورسو میکنه وتب برا اوکی 500 یا رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 33 آنها رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 اکو بو رقم 5 او شاو و 33 رقم 6 میشه فلانگو 32 بود 33 آخری شد داد بگیم که او میگه شیپارانگو بیل دبوله مرسدس اکد نت مرسدس اوتاما در دل اوچاجون مار انا او میگه میم جینتا و شیپارانگو گل رزا کس ایمون نکنه خوش میگه رزا کیرا با کارت کشی توش میتیم گل دبوله رزا کس کارت صادره و کارت میکنه 600 و 800 رزا او میگه میریم گل دبوله ندا ترینکای مو کک ندا میرین دالشی گل دبوله جینجانی دا گپ نیست اکه روماجان شیپان 500 دیگه دونا کافت 80 هم نباش میگن 500 اکه تجکی رو تا اکه لگند 2700 وتب 400 اکه جون سرور 100 اکه جون میرین دالشی
پرداختیم. رقم 6 21 توغرا کسی رو جان. رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 توغرا کسی رو خورمش. رقم 3 12 یکم ادام وقتی رقم دی رقم پابله 11 با که رقم 5 20 اما که کجانی ما رقم کشید 21 21 هم بگیریم 20 هم بگیریم 11 هم بگیریم 12 بگیریم اکو 5 6 یک ورقه مرحمت ورق درست صدرولی ورق رقم 6 رقم 1 میرین دلشی بتبه 2 4 6 قاب چه 4 6 اکای رو ما 7 4 7 وقت اکای 7 اکای لگین وقت میگه اکای لگین 4 7 میگیره که اکای لگین اکای روما همه اکای پرسید اکای سرور میدون اکای جون اکای بتبه رقم 2 اکای روما رقم 5 اکای لگین در کدوم رقم میگه اکای سرور 7 دواره میدونه شینا اکای لگین در کدوم رقم 4 خدی کدوم اکای لگین در جام میتین 4 چند میگیره اکای جون اکای لگین در 7 روز نه اکای 3 گفت 4 3 و اکای روما رقم 7 من دارش تا هم پولش اکای 4 3 اکتا هم پولش من دارشی اکای روما 7 اکتا 7 فقیر تا اکای لگین در 7 فقیر تا نمارا اول دایم بودی پراتو خوری به شما میگیرم میتونم رقم 7 بودیش که معلوم من بوری پیش او شما 1800 کدوم در پلنگو اکای ادیگو همجا شیدن او میگن شید پلنگو او میگن گل بوله تریزا شامش نشون رقم 7 کارت کشم حساب کنم گل دا اوتا کردی کفون کفون سال کردی من دارسی ایش شما در کابینه ما هم اکثر شید پلنگو زیندار سربلند خانواده شید هر بوری هر پیشایی شیدن دوستان مهربان گمناکه در جواب به دوستان مشکل آسان ها کسان باشه اکای صحابه میگه که آخه اکای صحابه جام افیات پیش شینا تاکین کجایی های حرف بریم رقم 2 به طبع اکایون 100 روبل گردم نه رقم 5 اکای روما شیپانه 5 700 پاتو رقم 4 لگین 2100 گرم اکا و دلشی هم اکو که قدر که چانس میره میکفونه 1800 شا یک دو 500 اوکی که به طبع جون یک دو 5 6 اوکی شده گرم میرین یک دو اوکی شد رقم 7 22 یک 20 2 10 3 12 4 20 5 21 شده kadar 6 11 هاف اوش رقم یک میریم هاف و 20 اوش اکر مجون ben در شد اکر صحابه من زمان میگم من نیست من خونه نریسته نه نریسته هاف اوش اکر است رو ما میریم درشی هاف خطی کیاس اگر شی پلنگو هاف خطیش کنم هی او بگیم او شاعر میگه من دارش زنده و شی پلنگو هم دا بود همه پیشایی گل بوده تریزا کاش همون نسخه آها خوش میگه خوش برزا یک لحظه تونچی یک لحظه تونچی یک لحظه تون اون نبیدم دونه بسکن اون چم یاد اون نبیدم دونه بسکن رقم نکنه گل رقم نکنه گل نبیدم دونه آها اکه رو مجموع شد پرند 1600 روز نکجون کدو رقم میتونه رقم میتونه بازی کنیم بلاتو اکه تجربه جون 300 روز شینا اما اکه لیگه 1900 شینا به طبع او میشه
سرور اومش اکای سرور او راست میگم او اکای مصطفی خشون اکجون ما 1 12 هولی خالی میشه ده ها مثلا رقم 2 10 رقم 3 31 4 21 اکای مصطفی خشون اکجون رقم 5 10 6 11 7 21 رقم 3 او شاکا و 31 رقم 4 میریم اکو هم اکسق شون پالانگو زنده و شاکجون ما اکای سرور اکای بتمه رقم 2 پافتون شیرنا اکای سرور اکای بتمه پافتون شیپالانگو بریم زنده و سربالان و شیر خانمو دوشیم اکای سرور رقم 7 دو دارشی در گرم رقم ما اکجون رقم کلار شیرنا اما رقم 7 پافتون اکجون ما سر از اون رقم سر از اون نشینن بریم سر نکنی از اون رقم بریم دارشی او میگم سر بیدو مجبور کنیم دوی نشون فاتا بریم رقم میکنم او میگه میشه پلانو دوست آن باشه گیر از دست دوست یک عروس بر خود گیره دیگر بر دوستش بریم هم اکسخ شو اکجانیم او اکای مثلا خود هفت خولش در اکای لگند میتیم بسته شالیش میکنیم هول هفت خولش ده که اکای اکای سلوجین شه پلانگو اکای اکجان مثل شنا اکای روماجون شه پلان 1500 شنا اکای تجکه شه پلان تا 100 روبل شنا اکای لگند 2300 اونکا اکای میتیم 600 پاور 500 شنا بریم اکای سرور پافتور اکای سرور رقم یاب اکای سرور افیلا پیش میکشیدم او شکی پافتور اکا بریم اکای سرور جواب تونه گیره رقمی 7 اکای لگند میتیم سیا پاس میکنیم در اکای سیروجیدی میتیم اکای سرور جواب تونه 7 پافتور شینا پافتور میجمی اکای رقم کشیدم پافتور اکا دیست که افیلا پیش شینا رقم کشیدم بریم اکای سرور اکای میتیم جو 500 مشینا میریم دلشی اکای سرور جو نه 7 پافتور شیپالانگو اکا پافتور که شیپالانگو اکادون رقم میکنیم بوزه سر میکنیم اکای میتیم اومد شینا خشون هم اکساکو بریم رقم 4 20 اکای میتیم اومد 500 شینا 5 22 رقم 6 20 رقم 7 نه اکای سرور 200 پاور 100 روگه جونا نه دلشی بیا اکا بیا بکفونوش هم حالی خولی میشان شیپالانگو هم مد او چمه اکادون توش چولی سر تو سه سر هفت پاشی بدون خاک درست تو دیایم دروغتون او اکای تیگرجون سلام علیکم خشون اکاجونی ما کاکتی براد و چوتی براد و گدت برام پچوت تاک دولگ زخونش براد و خشون اکاجون اکای سرور اومد اکای سرور رقم هفت اختا 100 روگه دوری 7 11 1 10 2 20 3 او شاکا 33 به رقم 3 در رقم شومه هم دا بود بولی هم دا پیشنهادش پارانگو اکای تیگرون شکر اکاجون سلامتی و اکاجون من پافتور تمام اکا پافتور شکر پافتور 100 روی رقم سنگانی گلتا او شاکا میگی من دلشی اکای سرور یک خطابور رو 100 روی شدن زنده و شکرون اکای علایکی رکین دوگونی hoz اکاجون داخل کارتور بود به هر دورای خوب این ده دست مصابقه سگونی چرگونی میداشت اینا ما دورای خوب این دست مصابقه او شاید کدوم میداشت پرنگو برین دلشان اکنون اکای روما شیپان 1400 تجکه کدوم من اکای تجکه پافتور 100 گر اکای تکا اکای لیگند 2700 اکای بتبه 400 سرور او اوش نمکا 4 رفتیم 21 5 20 6 21 7 21 1 11 2 20 3 20 مرحبا خوب علاش شیپالانگو 200 روبلی رقمی 4 6 7 وارا کشیدن 200 مرحمت
و شکل رقم 4 6 بدونیم اخجان می جنگیم نه اینجوری سایدالی با پیش لب گلی جب گلی لب گلو 2 3 مثلا مثلا تجکی 1 اکی به تبه رقم 2 اکی روما رقم 3 اکی روما رقم 5 لگند رقم 3 نریم زنده و شکل هم اقصاق شما شفرانگو 1200 اوشا رفتن دارش هم مدد بود بوری هم مدد پیشتوه کجانه ما شما در کجانه ما شما سبتای خدماتون شما میگم که آنها زنده باشه شفرانگو ای او میگیم دونا دونا عشق من جان میره زن عشق من اکر تیگو جو هجه شیدن دیگه 4 دو اکر 4 نشان دار اکر 5 میشه شفرانگو 1200 اوشی شهر کدوم بزن شیدن کدوم بزن اوشی بدای شفرانگو میری مطاونه دوستان رو گونه که یلاکی شهر بزرگ بالشه یلاکی شهر که بزرگ بالشه نریم اکر 5 اوشی 1200 کدوم بزن شیدن بریم زنده و سربلند باشین شکلنگه ها اکر اکجون ما اکر تجکی خطا اکر 700 پارت 400 میشدن اکر میده اکر به طبیع اکجون ما 200 میگل میشدن اکر 5 اکر روما شکلنگه 1200 اکجون اکر لگنده 2500 اکر 1200 اوش اکجون ما 2 1 اوکی به طبیع اکر جواب اکر میتونی اکر 5 میمون اکر جواب اکر میتونی شکلنگه 5 اوکی بده 2 1 اوکی 2 1 اوکی بده رقم 5 21 6 11 7 خوش دوار موندگی بود 12 یا اکر سرور پافترا کرده آوش اگر دیم خدا بودی رقم 2 11 3 20 خول نیستن خول دیل خول نیستن خول 11 رقم 5 اوشا 21 رقم 6 می اکر مجون 5 6 اوکی 5 بدون تچه 5 درگی بود برین دالشی او شما اکر میگین شیرین او شما اکر میگین برد بوری پیش های شیطانانگو زنده باشه هم اکثر شما یلاکی رفته ای او میگین دالشی شیرین او زنده باشه شیرین زنده سلامه باشه توی در این خانه مبارک کرد هم دا بود بوری شیطانانگو دوستان مهربان و گناه در جهان بیدو بله گرد در شخصه در خیلی پرد تکو اکر سوار 7 پافتر اکر سوار بریم اول اکر لگه نوز بکو همی 7 پافتر رو بکنیم سر داره که سر بریم اکر سوار پافتر شیدن اکر رو مجموع میمونه تا اکر ما که باشه 700 باید بکنیم 1900 1800 شیدن تجکی اکر 400 دو شیخ تمونه 700 گرکن اکر لگه ده 200 به تبه 100 اکر سوار جواب رقم 7 پافتر شیپالانجون بریم اکر سیروجی همینجا که اکر سیروجی همینجا که جون پس اکر 7 در رقم لگند میتونیم سر پاس میکنیم اوه اکر لگند در رقم 7 بگیریم تا سر پاس کنیم در اکر سیروجی تیم 7 گیر تمام اکر لگند کدوم رقم تا پاس میکشید نه اکر سیروجی او چرشینا در اکر سخت صبر میکنه کدوم ما اکر لگند سر پاس کنیم اکر 7 اکر ختمونه 2300 اکر سیروجی سر اکر سیروج اکر سیروج سر میگیره که جون شما اکر جونو سیروج اکر رقم سر میگی شینا اکر سیروج اوه اکر سیروجون 300 روبل دیگر 400 پارتگی بریم برد بوری همه در رقم 6 20 اکر سرواجون شما اکر جون ما 21 زنده وش 1000 رقم روز اکر جون 1 22 2 20 3 دا اکر پابلو همینجا اکر جون 4 20
5 20 رقم 1 اوشا رقم 2 بریم اکای پابلو شیرنان همجا کجون اکای پابلو رحمت کتاب کنون خالی شوا و نوات اکای انا ایمرون اکای گاتبو اکای بوشان آتو دیگه خیلی خالی بشه اکای پابلو جون خالی بشه هرچو بسید خالی بشه بودی بکشه پالانگو می جنگیم فقط می جنگیم شیرنان زنده باشه شیرنان بول کش داری همه همه کسا شدی زنده باشه میشه یک اوشا اکای رقم 2 بریم زنده و سربلند خانوبا بشه توی در این خانه مبارک شد رفتیم در رقمی 2 اکای روماجون 1700 شیرینار تجکی 1100 شیرینار لگند 200 شیرینار BTB او اکای سیروجین 200 شیرینار و اکای BTB جون او شکجون رقمی 2 اکتا کلمه میبرد 10 رقمی 3 اکتا کلمه 20 سیروجین اکای 4 21 5 20 6 11 7 22 1 31 میونشکنی در چند گندگی او شارکم یک همگیم او اکای یوسف وقتی و کشان علیک سلام اکجون کشان اکای ما صدی خوبی تقویم کشان دی بری رقم یک او شارکم درفتیم بله او شارکم یک همگیم اوشاش او میگم دارش همه دا بوری شیپالانگو زنده و تقریبا همه کسا شده دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درموندگی نه کنم نمیجای سایداری با پیش با شما میفخر شیپالانگو او میگیم میریم اکای روماجون شیپالان 1700 1600 شیرنار تجکی 1500 شیرنار اکای لیگند 1900 اکای بیتبجان اکای 2500 شیرنار اکای سوژ اکای 300 میگم نکا اکای BTB پافتوری د دالش اکاجون ما بردانش میگه اکای BTB جون زدی پلوس میگه نه زدی مینوس میگه تورا میگه اکای می داره خدمت نکنه شو 2 بسیار 3 20 4 23 5 11 6 20 7 10 1 بسیار اکای 4 و 23 و شامل دالشی او میگیم اکای BTB جون اکای چه میکنه شیدان بریم او شما رقم 4 میگیم رقم 5 میشه فهمو شما رقم ما Всем добро пожаловать, Шейпаланго. Всем добро пожаловать на канал Азии Тринкатеджи. Надеюсь, что этот канал вам будет понравиться. Ау, мегим. О, шака легенда мегим. Ау, мегим. Зинда о шака жени ма хушоне. Хама сах шака жени ма. Акай ромаҷоно ка 5 гол ин ака жени ма. О, изор шака кашам. На, ту изор кашам. Я توصیش کشم 20 میلیون من دارشی اکای سوری رو کشیم شینا بریم اکای روماجون 1500 شینا اکای تجکی شیپان 1300 شینا لگند 2300 شینا BTB اکای 700 شینا اکای سوجین 10 شینا من دارشی 5 20 6 20 7 21 1 20 اکای BTB ما اکای BTB دست همه که به تاب نیست وقت دو یکم مکاشفه میزنم اکای میده اکای BTB اکای 700 دور شینا 2 10 3 21 6 مگه نه او شاکا میریم ببینیم 5 22 او شاکا می 4 میده درشون اکای 5 بوری پیش های شیرنا زنده و شفه ما شما هم اصلا شما کنید سابسکرایب خدماتتون کنید شیپالانگو شیر نرو بله چون اصلا فرق شیرنا دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی او میگه میره شیپالانگو او شاکر میگیم هم اکساق شما شیپالانگو دوندان دنیا
غمی جی غمی جان غمی یار غمی جان دنیا چور عرقه پنج شرینا بله اوشا کدون ما اوشا بله دیگه لیگه داری تو جاکلی کسی گلو اکل تجربه کاش نمیشه شده اکل سیاجین پافتورا کجون کی بوشا اکل استور هدو پافتا بودن کنی اکل روما 1400 کجون نما اکل تجربه کجون 1100 دیگر کجون لیگه در کجون ما 2700 شیرنان اکل بتبه کجون ما 600 دیگر کجون اکل سیاجین کجون ما 900 دیگر کجون بله همه دا بول بوری همه دا پیش هایی اکل 5 اکل روما جون ما 20 انا ها 6 20 انا ها 7 10 یا 23 2 20 3 20 4 20 اکو رقم یک اوشا نه نفتوی دیگه نمیدونی بعد را سوز رفت کبورا رقم یک رقم دومی ای پراشوت پرید کمین میره دلش زنده و سربالام و شکوی ما همه قصر شده همه دا بود بوری همه دا پیشهای شینا گل دا بولی تراکتور یک رقم دومی زنده و شکوی ما او میگه شیطنگو جانانه به هو شده است تو کار میگوید گل دانا اکای دیگه در انگلا در کدام شهر بوده که میدونم اکای میگی اکای دیگه در انگلا در کدام شهر بوده که میره نومی فیرمت رو چیه که یک رقم دو میریم حالا میشه اکای پاولون خاله میشه شیر نه خاله میشه می جنگ شیفرانجون انا اکای روماجون شیفران در اکان 1300 تجربه 1500 شینان اکای دیگه در شیفران 2500 شینان اکای بتبه 500 شینان اکای سوریجون 800 شینان کلومین چینه بده کجون پاز زایبا نکردن مو دا سیو دیدیم اکا مو سیو میشینیم اکامی 2 22 3 11 4 21 5 21 6 20 7 20 1 11 اکامی 2 اوشو چواکا اید نکنه سند یا برداد اکای به تبجون اوشو چواکا جون میرین دارش زنده اوشو شما ده شیرنا گل دا بولت رزا کس همون نکنا خوش میگه خوش برزا او میگه میرین اوکی اوشو چواکا جون اوشو چواکا گلی افتامد میره پرونا بتیرای یک شش لیش اوشو چواکا شش میکنه رقم یک شش پاسور گاب نه رقم یک شش لیش تو خان کشه پرانو کار کنه من دارش سه لیش او اکد جکجون شده وقتی اکد جکجون دو خش دو رقم دا بولو مونده دو برای سکجون سه لیش 4 5 6 7 یک من دارش سه لیش 4 5 6 7 یک من دارش بریم اکد روماجون 1200 رقم صدقه اکد جکجون 1300 شرینار لیگندا اوکود 1300 شرینار به تبع کجون 1500 شرینار اکد سروجون 700 شرینار به اکد سروج رقم سه بشون ها میخوان همسایش رقم 3 12 4 20 5 گل بده 21 6 10 7 11 ایدو گلش میکنیم ها 1 11 2 21 21 تایی ایران بگیریم مرحبا رقم 5 رقم دو برقم شیپالانگو سنتالبلی باشده 21 کوه کجون ما وارم دو رقم 5 رقم 2 5 دو برقم مرحبا برادرو خشومه همه کسا خشومه شیپالانگو اکای تجکه رقم 1 رقم 6 برین دالشی کور هاف اکای 5 اکای سروج رقم 3
اکای لیگند رقمی 4 رقمی 7 شما ده هم کسا 1800 آشتار خدمه زن اوه اکای کچیگه پایین هیچ اکای جلو بودی هست کشیدن 5 شما 6 به زنده و سربلا باشه خانواده چین همه در بول بوری همه در کشتای شدن دوستانی مهربان را نکنه ای در جهان به دوست بودن مشکلت ای جان اشنه ها را اکم بگن اشنه ها را در جا ای زنده و شکر جنون از زنده و سربلا باشین خانه آباد باشین همه در بول بوره که هر کی ما رو یاد کرد از اونش بخشیده بود بول بول برو ما من دانش زنده و شکر با همه در بول بوری دو یک اوکی بدای دو یک اوکی بدای من دانش همه سخت شد همه رقم شش میریم آن شاد خدمه در شیطانگاه 1800 رو بود اون مگه شیطانگاه اون مگه میریم رقمی تجکه کمی رقمی یکی شش 700 رو دیگر ماشینار رقمی سکن سیرو 400 رو ماشینار لگند رقمی 4 و 7 1700 رو آخدا باور میکنه که لگند چه تو بویدسی که من نه دکانه من یکم رو بویدسی همین یکم بگم 5000 رو بویدتا گاندا بویدتا خاک همین چک دست شد ولی گم بودا برده بگیم اینکه اوش شوا کمونا نه شیطانگاه و کدوم از 1800 رقمی 6 بسیار هفت 21 یک 20 2 23 3 21 4 10 5 10 bu raqami 2 و 23 او شاکایی وتبه او شاکه 500 رقم یک متر ای چاش نفته بخته چالی چیز همه قدر اینجا بگم خطا گشت نگه کارتا پریفار که رقمی رقم یا رقم دیده رقم سمری او شا 500 رقم یک متر از سالی رقم او شاکه ما من زنده و شکر هم اکثر شکر کنگو گلت رزا کاس همون نوست کنه خوش میگوش برزا برین دلشی نه کنون زنده و شکر ما که میبید داره بزرگ میکنه قسم ما هستین اکر راجع آشامیگا برین دلشی رقمی 10 رقمی 3 شیزا انا که شیپارانگو فروشه اکر رو ماجه مخته 1100 نشیدن تجکه که 700 داشتی 900 نپید 1000 او نونکه 500 خدمت اکر لیگه 1500 شینن اکر بتبه شیپاران 2200 نشیدن 1000 داشتی اکر سیروجون 300 یا شینن بره رقمی 3 اکر سیروجون 20 4 10 5 5 31 6 21 7 21 1 20 2 11 رقم 5 بسیار اکادمی اوشو شاشینا برین زنده اوشو شیطانانه و کوی یک جینجان شما 1500 داشت دو 1500 داشت دو اکای بته بجون 500 داشت اکجون правильно карта زده بود 1100 میشد رقم و دروارم 1000 مونده بود правильно بعد زدن اکجون روز براش اکجون карта دا برای سود правильно 1800 اکجون ویکش بود 500 دوا کس دادم اکجون 1300 اکجون 1300 جمعی 1000 2300 اکجون رقم دا بود 2200 اکجون правильно من دالش توغرا که اکای میتوجون بریم او شاک هده بزنم اکای گینه دیر و دو شیر او شاک هم میگیم
اکای به توجه توضیح سلیج من دارشی شما کجونی ما زیده باشه کجونی همه دا بود بوری 15 من اصلا سای گلی تگین وقتا گلی کده چیزی داد اوه چه زد تکوی اوه 22 من دارشی روما اکو 1000 دیگر ماشه 1600 ماشه نه تجکر کجونی من انا 800 دیگر ماشه نه اکای لیگندا 1300 دیگر ماشه نه و تیوی اکای 2100 دیگر ماشه نه اکای سلوجون 300 دیگر من بود بوری چند زد 5 6 6 22 7 31 1 21 2 20 3 22 4 وارد جدید شد 10 5 20 اکو رقم 7 و 31 او شما رقم یک میریم همانا بود بولی شیطانانگو او شما کجانا میگیم برین گل دا بولی تراکتور تر گل دا اوتار کدین که خونکتانا سر کدین رفتین شیرنا دالشی همه رقم یک میریم شیرنا همه اکسان شما کدینو او میگیم میریم شیطانانگو زنده و سربلند باشیم اما آباد باشیم توی ببورن شما کدینو توی ببورن شما من دارش همه دا بود بولی کدینو یک لیش سه لیش چور لیش من دارشی یک سه چور لیش یک دو سه چور پنج شش هفت میریم اکای روماجون من اکاجون مفید چه او شالیگن نرسد و گلم نیست اکای روما شیپان 1500 اکای تجکی 800 600 من دالشی اکای لیگندا 1700 پتبی اکا 2000 سیلوجین اکاجون 100 دیگر من دالشی یک شرینا 21 دو شرینا 21 سه شیپالانگو 22 چهار شیپالانگو 11 5 شرینا 10 6 20 7 21 رقم 3 با 22 رقم دارش رقم 4 بود بوری پیش روی شما نکنیم آباد و خاناباد باشید نگه خداوند شبه شنید به درده باشید زن خشو گیری یا زن بگیری شو شفا سه زن رقم 4 میشه نه زنده باشید او میگه میشه پنگو 5 گلی جواب نید اکای رواجه 5 گلی بیتن 4 گلی بیتن نید باشید 3 لیج بیدن نید شاک سخت شدیم او میگه شید پنگو او میگه یک لایکی شاکی یک لایکی شاکی 4 5 6 7 1 2 3 اینا میریم اکادیمو یک تا دانش میشه دانش میشه پلنگو دفترمون سیپسیو شد اکای روما رقمی 5 اکادیونی ما 1500 1400 مشیدن بره دالشی اکای تجکی یک رقمی 6 انا 600 دوشی شد پلنجون 400 دیگر بره دالشی اکای لیگین در رقمی 3 و رقمی 4 اکا دو ای 1700 دوشی 1500 دیگر مکا بده او اکای تاجدین جانی ما شما در اکا ما انا اکای سراجدین رقمی 3 100 دوشی 600 مشینر بده دارش اکای وتبی رقمی 2 اکای وتبی 2000 دوشی 1900 همه کسا خشون شفالانگو او ارا نه اکا بوزی پاسو شنا رقمی 4 میری رقمی 4 12 اکای تاجدین جان چخیل شفالان سلامتی سا کجا رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 7 11 1 20 2 21 3 20 اکا بو رقمی 2 او شان هم 21 زد میریم پرایه
او میگیم شی پلنگو در اوش اکت تا اینجا چهار دو شده از سلامت تو چقدر کارو بروش چقدر کجا ما شما نکرد 2000 رقم طرف شده گل دا بولت رضا کس همون که خوش میجوش رضا گل автомат tak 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 benim dalış o şartlar game gül reza doğru bakalım zinde var şakacağım çıkacak yüzünü söyleyip kovalaya ya ben akıllı akıllı şey yapacağım ya doğudan da o şeyden akademiden öyle sabır mekeme şarkı dinleyeceğim akıllı romacım mata hazır sesal şeyden akıllı tecrübe disal şeyden akıllı legenda hazır sesal şeyden akıllı süreci şey falan ana pansa şeyden ve tabi hazır nasıl da hazır çoğusa mesela karta da uzi akıllı ve tabi can hazır nasıl da karta da uzi durum da hazır çoğusa yani ona benim şey da çok 20 5 20 6 22 7 22 1 21 2 11 مرحبا اکل رقم 6 رقم ها برکت ستاره شما هم اکل تو اینجا بود شما شدن بریم اکو برش رقم 6 رقم ها کو اکو برادر مرحبا که برای بجانب چیه پای سه مرحبا تجربه 1 وتبین 2 4 5 3 تجربه رقم 1 وتبین رقم 2 لگند رقم 4 رو اکل رقم 5 اکل سیروج رقم 3 1800 او شما کدام بذار شی پلنگو زنده و خونه آباد دوشه شی پلنگو برین دلشی او میگه شروع او میگه جانونا باهوش دست کرده یدیش تو تاورین دو تارو دومکنه در کمی او میگه برین اگه مسمی شروع نه اکل تو اینجا پل ساعت اگه اکادیم آمد اکادیم وقتی پیش اخیر دو اکادیم من وقتی پابلو بچه جاست باقی پابلو دیگر رو پیش اکادیم باقی وقتی یا نه وقتی امروز نشان نموشن داخل میشه نه اون پولشون به جنگ اکادیم جون سلامتی چکار اکادیم جون گلان بوده همش بشه سلامتی چکار اکادیم شش نشون هفت بریم 1800 او شانس داده میدارم اما اکل میاد اکل تجربه شیل پلان واس از سال سال پاتوی اکل تجربه سال پاتوی رقم میده اکل یانا بت بوم دا زور 100 روبل گردونا رقم 4 اکل یانا لگندا هزار دیگر دونا رقم 5 اکل روما هزار دیگر دونا اکل سیروج د 100 روبل دیگر دونا کا به دلشی 3 5 6 یک سه اوکی یک سه یک دو اوکی شگر یک سه اوکی میکردم بریم اوکی بدم بریم برد بوری رقمی 7 11 1 11 2 10 3 11 4 20 6 کل شما چی 5 10 6 12 varаш شیر پلنگو یو varаш رو 20 زد 20 بافکرم زدم 11 11 10 11 12 10 رقم 4 او شاکه رقم 5 بریم او میگه اکل لگند او شاکه با 20 زدیشه بریم درشی برید پیش های شیر پلنگو او شاکه را بگیم بریم درشی بولش میگیم لبگلیجه بگن لو پولای رمضان دکتر رمضان لبگلیجه بگن لو لبگلیجه بگن لو بریم او شاکه را بگیم تمام اکل تجربه مردمی رقم شیدن لگند را او شاکه بگیم بریم درشی زنده و شاکه ما هم اکتر کنم بریم نار کنم بله یک بابا میگه او شاکه جون لگند که او شاکه نه بریم رقم 15 رقم 6 رفتیم تجربه با پیش
بریم. اکه رقمی یک. اکه رومجون توی نه صد. اکه تجیکه رکتا. اکه لگنده 2,600,000 دو شکر. اکه سیروج 100. اکه ویتبی 2,000 او نونا. کاسه تجیکه چند سه پکه. سوشکی ما بریم. همه دا برد بوری شیرینار زنده و شکر. همه که سخت شما دیم. ای نار تومون شیرینار. اکه 500 پاکه دستان گیره فکر تجیکه را. ای دلش. اکه تجیکه ما دکه جون. رقم 5 5 22 6 10 7 20 1 10 2 20 ondan sonra setler var şey yazar gidiyor 11 da tutucu bulamadı موافق طلب ورا اکوا ورا میشه شاید پلنگو رقم 5 رقم 4 5 4 ورا که 20 تایی 4 22 شاید پلنگو می 5 4 ورا شاید پلنگو وراش رقم 5 رقم 4 میره دال شاید پلنگو 5 4 ورا جون وات 2 وتو 2 وتو رقم 2 میره سویگو رقمو نگیرن قبل نیست اکا پابلو نگیرن قبل نیست شیدا رقم ها نه اکر پابلو رقم 3 لیگند رقم 7 تجربه رقم 1 رقم 6 اکر تجربه 400 گرم پارچه قبلا ببین کام پولش اکری انا توجینجو اکجون ما هم پولش شیرنا او میگه شیرنا زنده و شفرانگو بود برید پیش ای 5 رقم 6 می 1800 او شیرنا اول اکر توجینجو در اکجون سخت بشه شیرنا به جنگ شفرانگو به جنگ تا سهار میگه تا آخر هم که نمی‌جنگیم کله پوشوری نه بابچه رو هفته نمیشه بین درشه 5 راز داده رقم 6 میشه نه لابو کلیجه بگردی لابو گردی با اوله آزم آزان اونوی لکه با مزا لابو گردی کشتی صفحه خوشا آهسته آشی بین درشی هر کس نزن آش شانشه پلنگو اول میرسیم افکر رقمو خوریم شانشه نه بین درشی رقمی ده اکایی انا بتمن 1700 گردم اکا رقمی سه اکای رومجون شیپان 600 گردم اکا مریم اکای تجربه 200 100 نمیرسه جون 100 نمیرسه که 200 پارتا باشی 300 داشتی اکای انا رقمی هفت اکای لگنده رقمی هفت 2309 میری دلشی او شارمی همه دا بود بوری اکای انا تجربه تو کم بیو اکای تجربه نکه جون آما کسا 5 داده ولی اکای رو مجموع 5 6 داده ما اختمیروز کدوم ای بلاد اکای رو من اکای پابلو ای اکای پابلو 200 گرم ماشینار درجه ری کنار رفت اکای رو مخون اکای پابلو سه اختر 200 گرم اونا 1 2 500 که میگه اکو جو مت میره بکفوری میره شیر پلنگو ای زنده و شنار کن شیرنا گل نبوله تراکتور رقمی 6 میره شیر پلنگو 6 5 6 اوکیش نگه شیرنا 5 6 اوکیش نگه بریم 6 20 7 21 ay بالله 1 10 2 22 3 21 4 22 5 20 موافق طلب بچه های برادرون صدرالله مرحمت ورم بدن نه صدرو بلی
رقم 2 و 4 برای کشه پرانگو بریم برای صدی برای رقم 2 و رقم 4 کو کیم داشته پرانگو کیا دواره 900 مرحمت دواره 900 ادامه بین ای میدان ادامه درون ای میدان می نویسین شیرینات بریم دالش شیر پرانگو پاس واردا لگندا هافت بریم 1 3 6 5 من نویسیم اکالیونوی ما 5 6 پاپ چکار کنم 5 6 پاپ میگیرم اکای نسا اکای هستم که 5 6 پاپ میگیرم کتاکا 5 6 کتاکا پاپ میگیرم شیرینات میریم اکاو جا میتیم اکای پلو 5 6 پاپ میتیم اکای پلو مقصد 900 تومه پارتوی 900 اکای کجون بریم اکای پلو 5 رقم 6 خطا اکای رومان 900 تومه میدوش بکنم رقم 1 3 اوجا دادیم رفت اکای پابلو لگندا دادیم رفت اکای پابلو اکای پلو 95 اکای خوش شد اکای اولش زنده باش اکای راکتا بکن شینا اوجا 5 شگیتن رقم 1 3 خوله کی میگه شه پلنگو دواره 900 اکای توجدین پاب نمیدرو اکای ما اکای توجدین رقم 1 3 پاب نمیگه شینا یک سه پاب هستم میگه که یا رقم شما دسته کن که پاب بگیره بدون شیپانگو بگیره 4500 کن شینا اکای پابلو اکای پلو پارتین اکو 450 روبلی رقم یک سرش کنم یا شیرینار پاب بدون اکاجونو نیست اکل گند اما گفته سام شو ما بوشم بکشم شیرینار 3600 دبی کنونه کسی دا او شوا رفتیم اکای پلو 95 شیرینار رقم میکنیم اکو یک کسی یک گوش پاب نمیکشه پاگون نه سری میگه ای 450 میگه چی اکای تجربه خیلی کامنتری پاپشن تو زایزدی ادمین خلاصه نه دو جاو نمیگه که اون موز میبینه اکای دیگه اینجا نه اومده پول اکای پابلو اکای پولا دارو خزگه پاپ چیه نه اکای تجربه خیلی ادمین نمیگه شی نه ادمین دوره کنار کنیم ما خواهد میگه که کنار ممکنه شی نه اکو یک پاپیش کنار میگه شی نه اکای پلوت اومده اکا جدا دارم گفتم یکم کس بگیره شی پالانگو پاپ کی میگه رقم یک رقم سه شی نه اکای پلوت پول مگه شی نه اکو رقم یک سه یک از گه پاپ نمیگه 450 روبل شیرینار توغرا اکای پلوت رقم گرفتیم بله اکای پلوت خود اکای رو مد رقم اکای پلوت 5 دور واردین 450 900 پافتی اکای رو من 907 رو مدگه دو 4 دواره یک سه یک سه یک تا رقم میگه بگیره شی پالانگو نیست که اون شی پالانگو 450 روبل دا اکای پلوت توخه میگه شینا 5400 بگیره شینا توخه میگه شکا جون اولی کویش که پابلو اکای پلو میگه خود توخه میگه اکای پلو چالی میگه فهمه اکای پلو جوان شینا بریم میکشم اکای جون فهم اکای آخی نیست اکای لگنده نیست شیر نه نیست اکای لگنده نیست اکو رقم یک هیچ که پاب نمیگه دواره نسال شینا اکو رقم یک دواره نسال که پاب نمیگه شینا نه اکای لگنده پلو پلو دوما شینا
900 اکر پولو جون پول دو مگه اکا رقم یک سر چخالی که دو نگه چخالی کنم اکا جون نفهمین گفته شینا میگیریش اکا بکشیم نگیش برین شینا یک سر رقم گیر تمام اکر پولا اگر 1800 گرم پارت شینا می دلشی هم دو ما شینا اکر پولا 1800 گرم پارت شینا می دلشی برام 900 روبل تو 5 پاپ دو مگه اکا یک سر پارت 1800 5 چورتا اوشا کدوم میزنم برین دلشی همه دا بود بولی همه پیشایی نگنی کم نیست اکای پولاد یا شمپار نمیگی اکا یا رقم یکا خطا کپا نمیگی 450 روبل تو 450 پارتوی گودا یکا پاپی بگین 4500 ویک شکل میزنی شوینا نه تولا که پولاد جان نباش رقم بکشیم اوکی گفتار اکای پولاد یا رقم یک سه میگی یک خولی شینا دا پاپ یک خولی باشه بکشیم برو یک خیلی اجرا کن شیطانگو بریم اکای پولاد جان جواب شینا یک خولی و هر شکا یکا تمام سه مو خولی و شینا اکای پولاد جان 450 گرم پارت شینا اکرم 4500 پارتوی 450 گرم پارتوی هزار او شاید 4500 روبل بود بوری پیش روی همه زنده باشه کدوم ما زنده باشه شیرپلنگو دوست آن باشه این کدوم ما شیرپلنگو دو چور بالا کردن دو نشان رقم سه میریم سه خوله از چور میریم 4 5 6 7 8 2 4 5 6 7 8 2 4 5 6 7 8 2 1 2 3 بریم دلشی اکای پولوجون 450 پارتوی میریم رقمی 7 اکای لگندا 2300 میریم او میگن شیرپلنگو لگندا 2300 میرسیم 900 باز یه رقم 1400 اونکا اولی یه رقم سخن 1400 اکای پولوت اکای روما اوشن اکای پولوت اوش اوشن 5 6 انا اکای رقمی یک اکای پولوت اکای پاب گیرسن اکای پولوت پول دوما اوشن لگندا اختمونا 1000 دیگه شینا میریم اکای لگندا 1000 اومد اکای لگندا اکای پولوجون اومد خواهی کدوم شیرپلنگو میدونم 5000 4500 شوا دو خط یاسمی که میرم بگه شیرپلنگو دو خط یاسمی مقصص شیرنا نباشه رقمی چور میکفونیم بود بوری پیش روی برین شیرپلنگو اگونسمی بریم هم اکساق شما اکای پولوجون خوشم اکا بریم هیچ کنیس های بله رقم یکا پاپ گیرتا شیرپلنگو هفت خولی خود توخا گرفتی و یکا پاپ گرفتی بریم بود بوری پیش روی 10000 4500 اوشا رقمی چور 10 5 21 اکای توجید نمیده شنر 6 22 7 20 1 12 2 21 رقم 6 او شاکا با 22 او میگن شیر نه اصلی کارتون نه شکل ما 6 پاب خطا که پروت رقم یاف من 2200 تا پاس کنه که نه 2250 تویست اوش تون شوا شیرپلنگو برین در شکل پروژه او شاشینا اکر روماجو او شاشینا برین او ای انا اکر پروژه او وقت گفتم بود از گودلا اکر توجین اکر انا تجکجو شاشینا کجو گام اکر پروژه مثل هول وقتا کشینا رقمو خودش رقم یک شش خوریه اکر توجین میده اکر توجین جو برین اکر توجین اکر پاب نمیده شینا او میگه بیس هول بیس اکر ما کا که تجکجو میگه لama اکر تجکجو حالی میرسه شیرپلنگو جون حالی میرسه که چی میگم اکا جون ما چون اکا تجکی جون ما بریم بریم اکای پولوت بناش تو دفعه میکنم جواب نیست اکای رو ما 2200 خیلی میمونه اکا جون ما که باشی 2200 روبل دیگر شیدار اکای تجکی جون میدونی اکای یا نه لگندا 800 گرد موشیدار اکای سیروج اوش دیم اکای ویتمان 1600 اکای ویتمان بتبیا
500 تجکت میگم. اکای روما 1700 منشر نار میریم. 500 تجکت 300 روبل اکای تجکت میمونم میریم دلشی. همه دا برد بوری همه دا پیشتری شیرین نار. میریم دلشی میریم جنگیم بوزه دومتیم. تمام شیرین نیوز میاد. خیلی خیلی کم درست کانال خبر گیرتر میگیم شیرین ما بوتوم فخره. میریم. اکای تجکت جون شیپان خیلی 300 گرد شیرین میریم. میریم پولی همه اکای پارتوی میریم دل شیرین. همه دا برد بوری همه دا پیشتری شیپانگو. بگه اکای پولا 2250 2250 میشه. 2250 2250 2002 میشن. 2002 همه خمیش نخو. هون. میره شروع نه. رقمی 7 20 یک 20 رویش کردم نمکا 2 11 داخل 300 سخن جان. رقمی 3 12 4 11 5 11 شروع. رقمی 6 پرانگو 10 اکادیون ما بور رقمی کشید بور رقمی هیچ که حال میگم 20 بیا بگیریم 11 بگیریم 12 بگیریم 11 بگیریم 11 بگیریم. رقمی 7 یک برای کشید پرانگو. رقم 1 7 اکر انا بود 22 نزن همه میگم اخذو. هر کار رقمی 7 رقم 1 میرین دلشی. اکای بود 2 بود تکور اکای بود رقمی 2 میره رقمی 3 4 5 سوش اکای روما جون اکای تجک جون شهر نار بزنید. ای نه تو شهر نار گل تریزا او طوفان اکا سلام علیکم خوش آمدید جون 4 اکای روما 5 اکای لگندا 4 اکای طوفان 5 اکای روما 5 میرین. رقمی 3 و 5 اول خلیمون سچی اکای سیروج اکای طوفان 3 میگا اکای طوفان 3 من دلشی. رقمی 6 خلیمون شه پلنگو رقمی 6 اکای طوفان جون 304 اکای چپ رقمی 6 اکای اکای تجربه خیلی 302 شیرنا بریم بود بوری پیش نهید اکای روما 6 دفترش گیری کرد من دلشی اکای اونو را اوجا گیری کرد شیرنا گیری کرد بود بوری کدوم ده 1800 او شد ها پای رقم یک میشه فلان اکای طوفان جون 300 پارتوین شما در شیرین هم مقصد شده گلت رزا کس همون نوشته خوش میگوش بوده او میگه میشه فلانگو جوناشید این او دکت دیگه خوری بشه شیرین خوری بشه اکادیون میتونیم تو شیر فلانگو بریم رقم یک شما در هم مقصد شما شیر فلانگو او شما کدوم بزن شیرین از زنده باشه. رقمی 2 اکای ویتمان اکادیون ده 1300 روبل دیگر. رقمی 4 اکای لیگن دوم ده 500 روبل دیگر. رقمی 5 اکای روماجون 5 6 1100 روبل دیگر. تو اکای طوفان رکتا طوفان اوکو رکتا شینا بچه اکادیونو وارا میگذاریم پیری میکنه مسخونی اکادیون ما بار وقت نمیگم من نام یادیدم پیری بوده میریم وقت نموز شد آمد اکای طوفان جون شیر پلنگو همه دا برد بوری همه دا پیشنوی کدیم ازن 1800 رول آشیل بدن شوا گل دا او تا کدیم رقم یک تفاونده سا کدیم 1 21 2 10 اوجا کفاونده کدیم رقم 3 21 4 22 5 10 6 10 7 22 مرحمت رقم 4 هم آیا و دار برکت
Уже кафони шей паланго вара 900 марҳамат. Рақами 4 рақами 7 вара кард 900 ки меда шей паланго. Соҳибу рақаму марҳамат шей паланго. Марҳамат. Марҳамат. Марҳамат дасета марҳабо. Бе далши. ВТБ рақами 2 мерим. Акай ВТБ рақами 2 шейна. Бе акай телефон сам меги шейна. Акай телефон. Акай Рома. Мерим акаҷоно мерим шей паланго риска мекунем акаҷоно мерим офтонда се пас ако ягон кас 5-6 паб намегирад давара қатъи ака биген 900 мепартем мерим акай туфон сера пас карда мерим одамои берун ай майдон марҳамат шей паланго вара вараи 900 шей паланго вара вараи 900 мадагир о як мадагир 6 паб ҳоли ҳамин меска шей паланго 6 акай 6 паб мегирим қатъи рома Дырақама паб бигирем. Акай легенда бё яка паб бутун шейнар. Акай легенда паб бутун шейнар. Акай тоҷини ака дырақама яка бора паб мега акай тоҷини ҷон. Дырақама яка бора паб мега ака. Ака дырақама яка бора паб мега ака. 5-6 паб мега ака. Мегир ака ардша ака. Кол ака ҷон якам ака тоҷини ака. Не бига гап нест. Рақами нормал акай рома рақами 5-6 қатъи ки гирем така не тоха гирем мада легенда рақами 1 мерим легенда рақами 1 акай тоҷини ҷон чхали кунем ҳар ча паб мегир ака ё битем брав шена қатъи ака адиб оли оз бесагани акай 5-6 акай рома акай адиб метем дар акай бетман рақами ака акай легенда ако ягон кас сера паб мегира шей паланго ята паб ако рақами се қатъи акай тоҷидин ки паб мегира шей паланго ана 450 рубли меғалта акай имрон ҳаминҷа акай имрон да бутем қатъи ака акай имрон сера паб мегир шейна акай легенда хед аками партои чансун 500 400 дига ако сера ягон кас паб намегира бигир 5400 легенда гир таша акай имрон да ҳаминҷа акай легенда ама будам да ҳаминҷа ман акай пурси ҷавоб дод акай имрон акай таҷики паб тоҷини ака не додем рафт акай имрон акай легенда ман акай имрон пурси садум да ҳаминҷа додум додем рафт шей паланго акай имрон қатъи акай тоҷидин рақами 3 мерем акай тоҷидин рақами 3 паб мегири акаҷон қатъи ки қатъи акай тоҷидин окей шейна ҳоли акай легенда додем рафт шейна сабр акаҷон ко акай наган гап нест акай тоҷидин ҷон сера паб мегири шейна нагира қатъи акай имрон метемуш қатъи акай легенда акай тоҷидин ҷон ҷавоб метем шей паланҷон сера паб мегири ака акай легенда ҳоли бе ака нагира қатъи метемуш чандишон дод 4-7 бара кардим 5-400 шакада метана мерем гап нест нагира худа гап нест капил метам акай тоҷидин ҷон ҷавоб метем шей паланҷон сера паб бигирем ка шей палан қатъи ака акай имрон 450 мепартоем агар нагира акай легенда хид 500 дори акаҷон ана я рақами дига дурвардӣ 400 намерасад 900 дига акай легенда хид 400 паб тамом акай тоҷидин рақами сера паб тоҷи гап нест ака мерем ау мегем мен ягонсин биред байни то шей паланго бирем пас беда 5400 ака ту сухан ака тамом акай легенда ки сера паб гирифтам легенда мегӯяд намурда ана ором шо шей паланго ором шо ака имрон омад шейна омад мебине ки болои дард бо болои вара мешо шей паланго як кизе ки бо вара шед ман акадунима рақами 4 нишон рақами 5 рафтем ошава карда меза шей паланго 5400 буд мерем далаши шей паланго мерем далаши 5-6 қатъи ясми ашот акай рома ки мерам шей паланго мерем қисми сокито акай бетман шей паланго 400 рубли гам рақами 2 рақами 5-6 акай рома акай хид 900 минус мекунем 200 рубли гам ака акай адиб дар дасти ман ака 1200 дошт ака 900 минус мекунем
1200 рубл гамака. Правильно. 2100 минус 100. Бале, 1200. Мерим далши. Рақами 1. Ака легенда. Шерпалан 400 партошернар. Мерим. Ака имрон пул дома. Ака тоҷиҷо омешашернар. 50 рубл ака тоҷиҷо даст мешернар. Мерим. Ака легенда шерпаланҷо 500 дурака. 500 дурака 400 парто. Мерим. Бур бори пеш рави ҳамада. Каси зад ошаваша. Мерем ако маслаб 2 қати 1600 ки мерава. Акай Павлоз меш акай вади вара перив дорум. Ако 2 қати 1600 ки мерава шерпаланго. Рақами 2 қати. Акай ана. Акай бетбон. О акай М1 акай М1 нима хушомад акаҷон нима. Акаҷон рақами холӣ надорам. Акаҷон алейки салом некози перив мекам акаҷон. Каси зад ошава рафтем. Рақами 5. 11 6 11 7 3 бале 1 12 ака имя чӯ шабузе хол мене ки бузе то 00 шуда вақта бурду рақами 2 10 бур 2000 чанд сум кадек бо фуро аду рақами 3 11 4 10 рақами 7 ау оши чавакаҷоно мерам айдини перериф акои анакаҷоно месем мем бузе давом метавонем рақамо холӣ шагам вади шом мерим бур боре ҳаме хемимонем мем бузе давом метавонем шерпаланго баъд картара меом мекашем акаҷонема айсар картара меом мекашем шерпаланго акай легенда хӯ дори 5000 оо акозиражда меоем бузе давом метавонем ошава акай ромаҷон меом занг мезанам акай М1 ҳозир меом акаҷон бузе давом метавонем шерпаланҷон баъди ҳамин 15 пас акай Имронҷон месем боз мекунем акай вадвам акаҷон 15 пас шерпаланҷон будро биём бузе саътем яка бура акай тидекеҷон шерпаланҷон худ 300 дори шерна худо нигаҳбони ҳаматон шерпалан 15 периф
شما شروع او میگه منشه پرنگو به دوره مکجانه من به دوره من پیشایشون یک گلو دام اصلا جان کار شده میره شما مکجانه من هم اکثر شما پرنگو زنده و سربلند خانواده بشین توی در این خانه مبارک شما بریم اکای اکو کیا دامجا شی پرنگو سویبو رقم مرحمت اکای رو من اکای پان شی پرنگ خطای اونو 200 روبل دیگر اکا میره دالشی اکای تجکی رقم یک رقم 600 روبل دیگر میره دالشی اکای رقم مرحمت شی پرنگو میویم اکای وکدان رقم 2 400 بتبه میره دالشی اکای لیگن او اکای شده رقم خودتی اکای شده رقم سیاه بتون شیدن او اکای تجکی جان شی پرنگ سای دیگر دون اکای میریم اکای شدی سیاه بتون شیدن اکای لیگن در رقمی 7 رقمی 4 تمام 7 4 اکا 1800 گرم کارتا دا بوزی 5000 تا روی 4000 تا روی کدوم بریم دالشی تمام اکای شدی رقمی 3 رکتا بکنیم بریم دالشی اکا دیگه شما اکا حوض خلو میشم به جنگیم شد پلنگو می جنگیم که بچه ها فرق شما اکا دیگه بریم دالشی هم مدد بود بریم هم مدد پیشتری زینده باشین شربالان باشین بریم بچه ها فرق کنیم شما اکا دیگه خلو میشم به جنگیم شری نه این کشتر بود شما در کجا سویبو رقمو اکای لیگن داریم اکا بدون شی نه خب اکای لیگن در زن زدیم اکای روما مونده اکای روما بدون شی پرنگو بوزه سر میکن شری نه اکای رقمگی مرحمت اکای روما میدوره اکسیفونا کش میدوره اکای روما میدوره اکای تجکی هم جده اکای باگ در رقمی دامجا اکای باگ در رقمی 2 اکای شدی رکتا کشی نه اکو هم اکسر شی پرنگو زنده و سربلند باشین خانوباد باشین اکای باگ دانجون اکای شدی رکتا اکای باگ در همجا شی نه او هوا اکای باگ در همجا بودن میرین دارش اکای شدی 350 200 دیگه شونا بریم اکای لیگن در اومد همجا دی اکای رو مجا اومدی میریم 4 7 بله اکای رو مجا رقم 5 200 100 منشینا تجکی اکای رقم 6 300 100 منشینا رقمی 2 اکای وتبی 200 400 300 گرم اکای لیگن 5000 بود 1000 تا کنیم 1000 مون 5000 4000 تا کنیم 1000 مون 800 گرم نمره رقم دا بازی اکای شدی رقم 5 200 گرم کارتا بکشم دانشی هم اکساخ شش پرنگو زنده باشه شیپانگو هم اکساخ شش پرنگو میسه رقمو خوری میشم از بازی میکنه شیپانگو یک لایک میزن شده یک لایکی گله در اون تا کنید که فون اصلا کنید این دالشه هم اکساخ شش پرنگو این زنده باشه شیپانگو زنده و سوالات و سنوبو بشه همه در بود بوری همه در پیشنوی اکای ادیجو باز میره رقم خوری میشم مثلا بازی میکشه نه رقم یک میریم هفت داخل برای از دیگه باز دوباره رفتیم مثلا به شیپانگو همین شد بود بریم دال شکر من خوش اومده میکروفون شیپانگو رقم یک اکای شدی اومدی 1 22 2 10 3 22 رقم 4 10 رقم 5 شرنا 10 رقم 6 22 رقم 7 10 اکادمی مرحمت برای مدیر 200 روبل شیپانگو رقم 1 رقم 3 رقم 6 برکت میره شو در کدوم برای رقم 1 رقم 3 رقم 6 200 مرحمت شیپانگو میدونیم کدوم ما اکای رمجان 5 اکای باتما رقم 2 لگند اکای 3 و 4 گیریم لگند 4 7 اضافی لگند 4 7 اکای رمجان رقم 5 اکای باتما رقم 2 میریم اکای دیچوری بگیم او شما در کدوم میریم هم اکثر شانه زنده و شکو یلکی بزنیم دلشیم او اکای واسه خالی شد اول مش اکای واسه مش شیپانگو صبر میکنیم مش شما در کدوم زنده و شکوه همه در بود بوری همه در پیش روی میریم
او میگه شیپالانگو گل ترزا کس سایمون نوز کنه خوش جوش برزا هدو مثلا هدو اکای هدو مثل خودمشان میجنگه شیپالانگو میجنگه گل ترزا کس سایمون نوز کنه خوش جوش برزا شما اکای ما یا لایک میزنید دالشی یک نشون در همین درخت میشه نه تا نشون تانسه دو که بزنیم میریم رقمی 2 شما در کوخ شما دین رقمی 4 و 7 شیپالان کتاب اونا رقم لیگین داشت دانا 400 رو دیگه 800 داشتی اکر رو بجو 100 پارتو اکر ویتوان 100 رو دیگه نکا بریم شما در کجا ما میتونیم رقمی 2 یک دو که کرد رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 او شاکم با 23 رقمی 3 میشه پرانگو 500 رقم 1 بدیم خشای شیرین از زنده و سربلند باشه خانواده باشه برد بوری اکر رو باجا اکر رو بلند باشه جو اولی به شاکم پاوجوز به شاشنه و خوری بشه بریم اکری روماجو شیرین رقم کنیم بریم دالشی او شاکدا بله اکر او شاکدا اکر شکردی خشای خیلی سلام علیکم علیک سلام خیلی اکر شکردی جو علیک سلام خشای اکر بزن رقم 3 میشه نه هم مقصد شما شیپالانگو زنده و سربلند باشه او میگه به رقم 3 هست بزن اوش بازار شیپالانگو هست بزن اوش همه اکر رو با شیپالان میپرد شیپالانگو تجکه احتمال چون 600 میشه 400 رو دیگر میکنم اکر وگدان شیپالان احتمال 100 داشتی جمع 700 مبین کارتا دا بوزی اکر لیگین دا 200 رو دیگر میکنم اکر شدی 100 رو دیگر میکنم اکر رو باجو میپرد شیدار میدین دالچی اکر رو ما 600 پارت 100 رو 400 رو دیگر میکنم خشوا در کجانی ما بود بوری همدا رقمی 3 اکر شدی 22 رقمی 4 11 رقمی 5 اکر رو ما 5 10 6 11 7 11 1 20 2 21 رقمی 3 و 22 او شاکدو من درش او میگه میچخیم گذا شیپالانگو گازم چخیم من شیرین گازم چخیم من نمیسن شیپالانگو یگونگا زهره نمیسن بریم 3 و او شاکدو رقمی 4 رفت شیرین خیلی مطار او شاکدو رقمی سکر شده جون بریم گل دابوله تراکتور من درش زنده باشه خیلی هم اقصاق شان شیپالانگو دوست آن باشه که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست و دلشی رقم 3 رقم 4 رفت شیپالانگو هم اقصاق ای شما دیگاره استدون هم اکیمه شیپالانگو اکر رو جون 300 دیگر نشیده اکر تجه که جون شیپالان 200 دیگر نونه اکر وقت دین شیپالانگو و نامونه تا 600 رقم 2 اکری لیگنده او میشه اکر شدی 600 دیگر نونه من درش رقم 4 شیپالانگو رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 30 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 رقم 7 او شایگه او میگه من درش رقم 1 کجنبان بلرزان خدکتا قامتا خلاتا ترکتا بجنبان بلرزان عبارت تورا شما او شاید کمی هم کنید رقم 1 میشه پرانگو ها مکد بیشدوز میرسه شیپالانگو رقمو خورشن او شرخطی میره شیپالانگو او شرخطی میره شما در خدونه ما زنده باشه شیپالانگو دوست ما باشه گیر دست دوست اولی گرد زکدو رقم 7 رقم 1 میشه شیپالانگو هم اکساس شما شروع 5 گلی گرد زکدو 5 گلی کنشه اینا 5 گلی که هیچ که غیر 5 گلی که نبود تا نبود کردید اکر واجد 200 دیگر اکر تجکه شیپالان او اکر وقت در شیپالان 500 دیگر
اکای لگندا 400 دیگر اکای شدی 500 دیگر بریم اکو اکای علیجو همونجا اکای همونجا اکای پابلو 1 10 2 20 3 22 4 21 5 10 5 بزرگ دارم اکای 6 12 7 10 اکای 3 اوش اکای 4 میریم اکای شد جو اکای شدی جون میریم اکای تزکه پافتوی شینال میریم هم اکساش شپالانگو یک لایکی شاید چی یک لایکی گنو دوش که شما ولای کنه بزنید یک شانس پاس باید نزد نه آفرین رحمان اکول میرسیم باید نمی کنم نزدن خول میشه اکای رمضان بچه اوچ شد از شپالانگو میریم بچه اوچ کنم چی میگه کنم تمام اکای دیگه نزدن پاس نگه اول اکای شدی اکای پابلو میسن شپالانگو اکای دیجو میسن اکای ماجو بچه داوش تا شپالانگو میری اکای رو ماجو در اکاونت سرکا سرگرم ماشینا تجکه اکای اومش اکای بغداد شپال 400 دیگر میاد انا 7 شو اکای 200 دیگر اکای لگندا اکای شدی 1000 دیگر مکان بری دالش رقمی 4 کس 20 5 جوز میشه اکای اوچ تا شپالانگو 21 شش صبر میکنم شپالانگو من 20 7 20 1 10 2 11 3 21 میام بگیم برای بدونشه پلانگو مرحمت صدرولی سویبو رقمو 6 رقم 1 برای 5 1 برای 5 1 رقم 1 6 برای خوره مرحمت برای درهو میدونشه پلانگو 300 روبلی 6 اکادی 2 7 4 1 اکالی برو دیسد اکالی برو رقم 1 اکا پوش اکالی سجوخ شون اکالی ما اکا ادیب رقم 6 انا اکای لگندا 3 و 4 ویتمن رقم 2 خشون شپالانگو بوزا میریم دالشی اکای امروزو خشون اکا دوبرو پاجالا براو اکای 300 پاپی اکای ادیب خود پول داشت میریم اکای سجوخ خشون اکای میریم اکای رقم 6 اکای خود بیش شیدا اکای ادیبون رقم 6 دا بیش شیدا رقم 1 کمیتن اکای پابلو اونجا کجا تابوزی پاستوی بعد اکای پابلو اکای چدا و اکای هیواتلو میریم دالشی اکای سوجو دا اوچ مونو تا شپالانگو رقمو خول بشه به جنگ شپالانگو به جنگ اوش تا صدمه داشته 1800 رو زنده و سربلند اوش شپالانگو همه کسا شون اکای دوست اون باشه گیر دست دوست یک عروض باخود اکای سوجو خواه اکای یک عروض باخود یک عروض میریم اوشیا تمام اکای سوجو دا اوچ شبه متشبه بعد دو دانست خول بشه کسا بوده میکنیم اکای شش میره شویدن اوش تا 1800 کلمه داشته زنده و شپالانگو هم اکساف شونه شون اکای سوجو اون دالشی تمام اکای دیشو دا چه روز بیا کنه خوله شپالانگو گاب نیست بریم اکای لیمرود او اکای ادیبلو شپان دست من 100 1200 900 اکای شش اکای اکای ادیب دابودی پراسون اکای شش اکای 900 دیگه داری اکای لگندا 400 پارتوشینا اکای دا اکای ویتمن اکای 100 دیگه نهوز خوله بشام جنگیم اکای دیشوجو کات به صبر که آدم اوچا تا شپان آدم پیش ایپری اوچا تا شیرنا صبر میکنه که نو من اون شکو خواهد کسی دا اوش را شپان کسی سرگه کارتن کدوم سه سرگه پارت میرسی کدوم اونه رفتیم رقم 6 21 7 10 1 11 2 20 3 20 4 12 5 اوش چاکا آمد او 5 میلیون شخص کرد اوش چاکا را میگیم میرین دالشی اوش چاکا را میگیم میرین اکای لیگه در اکتاب کشیدن میرین دالشی بود میکنیم
5 رقم 6 رفتیم اکی 5 6 رفتیم یعنی 5 6 اکتر شده 500 رقم 6 رفتیم اکی پابلو همجایی با گم نیست اکی پابلو همجا اکی پابلو بریم اکی پابلو همجا که 5 رقم 6 میشه فرانگو نیست اکی مطلب همجا که بریم اکی شده حوض صاحب اکی حوض زمین اکی همجا گم نیست بریم اکی مطلب نیست کنیم همینجا بزن اکی مطلب اکی سوجا میاد اکی مطلب رقم کمگی شینا 5 دست تمام اکی مطلب رقم کمگی شی فلان بریم دارشی او رقم میکنه اینا پابلو میاد اکی لیگن این خنم شکلی من پارتم دیفی سولش شینا بریم اکی لیگن من پارتم اکی بگیم داد اکی پابلو همینجا بزن بریم اکی لیگن دادم اکی کنار شینا اکی کمی کنه فلان بریم او اکی راجع خوشو اکی بریم اکی رو ماجون شی فلان انا 1300 و 100 شکجون اکی ادیم 900 اکی ادیم رقم 6 اکتر 900 داشتی 1400 و 1300 کارتا دا بودی رقم میده اکی وقدان او ماشین اکی شدی 900 مونم میریم اکی پابلو همینجا بوده اکی پابلو رقم 100 روبل دیگه اون اکی 200 داشتی میریم حوض او چاتا خولمش هم بازی میکنیم اکی پارت با میکنم شی نه اکی انا اونش چای اکی لیگه نمی پارت با میکنم شی نه بیا ما بوجا کنم برات اکی لیبراجوز خولی حوض خولمش هم میتونم اکی او شب شی نه هول اکی لیمونجو رقم میتونم شی نه حوض هم سال میکنیم اکی لیگه نمی پارت شی پلنجون اکی می پارت میریم اکاجون گاب دا بواره اکاجون می پارتون شدم بازی قانون داره اکاجون ما بریم اکا گاب دا بواره اکاجون ممکنه شینار اکاجون نمیشه شینار نمیشه که بیو اکاجون پارتون شده خیلی نمیشه که بیو بازی اکا لگنده ما اکا تو همه وقت پارته سبزن اکا تو نه پارته نمیشه خونشه شینار نباشه که پاس گیری جامعه شینار می دلشی بچه ها دمته میره اکا نه اکا لگنده نباشه خواهد دمته میره شینار اکاجون من نمیکفون گوستان شینار ممکنه اکاجون بریم بله اکا دیگه اون شاشته که پابلو یکم میریم تمام پارت میکنیم یه هولی پاس نکنه که پابلوش کشه نه هولی خورش اکای ماتودا اکای علیگونو اکای یوسف در رقم موضوع میکنه نه اکای صاحب میکنه خوری میشه شه پلان پارت اکای بعد پیرم بعد شما بوزم ما نکنه که ما اکای را جوجو خطا ناوش نشه کام او هولی اکای جو تا کیم که او کار نشه نه اکای شکوید او شما اکای جون اکای شکوید مفکر خود پول پارتی شه نه اکای کی جوش اکای 300 پارتی پول دونه اکای میریم 1400 روبل دیگه اکای بریم چیکار هیچ شکل پالوجون شرخ شکل پرو میریم اکا آمد شینار اکا لیگن گاب دو رقم ممکن شینار اکا لیگن 400 گاب اونا رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 2 22 رقم 3 10 رقم 4 22 اکا پلوس شرخ جون رقم 5 11 اکا مرحمت رقم 2 رقم 4 با اکا 300 روبلی میریم به جنگ شه پلنگو شما همه کسا برای که رقم 2 رقم 4 مرحمت برای 300 روبلا کو اکو بودو چیکار میشه شه پلنگو پاس شاش یک خولی شد اکا راجو ویاک میریم اکا رو ما 5 میریم
بالا 301 کجا بریم صاحب رقم 333 اکی شدی اول صاحب کاچ ساعت بالا میگی تمام اکی شدی رقم 3 بریم لگند هاف اکی لگند هاف اکی شدی 3 اکی پلوجو 300 شینا انا اکی ادیب رقم 6 اکی رو رقم 5 اکی رجب رقم 1 1800 او شما قدم از پرانگو اول فیل صاحب کجا و میخره صاحب میشه بریم دو نشون رقم 3 رقم 1800 او شما آخر کاری لگندریون تو جواب میگه که نمودا ممکن تو کتابی ما ممکن نیست که من کورگر عبیش تو کتابی ما بگی که چه ساعت اساس که خواهد نصفه کبی در بولا موشه شده تمام بریم تمام اکر لگندریون اکر لگند ای نصفه کبی در بولا در 720 بی در 720 تمام اکر لگندریون در اکر سال که ما میدونیم که نمار نشان شده خیلی ما در این چی میگی نکنه خواهد خالی شد اکر دیگه چی هم بگیرن شده دیگه نمیفهم اکر لگندا وای خیره شدنش ممکن آواز اکر نرفتنش عیدی خیره شده میره اوش شاید کدوم شیپرانگو 1800 میره درش من اکادمی من شیپرانگو 3 تقسیم 3 تقسیم رقم اینجا رقم 3 میره 1800 اوش شاید کدوم میزنم رقمی هفت اکی لگندا 100 دور میلگرد اونکا اینا آخر اکی لگندا شد تمام دادن یک کبر 2000 پارتی و اگر کارتا دو مکان پارتی رقمی 3 اکی انا شدی 600 رقمی 6 اکی ادیبجون 1000 رقم 5 اکی رومجون 1000 اکی رجبو و بریم آوشلیم دول اکی رجب اکی لگندا 100 لگندا دونه کجا میریم کاس میذاره او شاشه پرانگو 1800 رو میره دالشی سه خدی که میره 500 رو بشه اکی رجب گمان کجا اومد دو مالکا یک سه اوکی یک سه یک سه اوکی یک سه اوکی بده رقمی سه 20 چهار اوکی لگندا 22 5 32 6 21 7 13 1 11 2 10 رقم 5 او شما رقم 6 5 6 تقریبا 500 روبلی همه در بور بوری همه در پشتوی بریم دارش او شما رقم میگیم بو برای اخذار او شما رقم بریم همه در بور بوری همه در پشتوی شما در همه رقم ما اولی میرسیم رقم 500 در جا بده که دیگه شما اول بریم رقم خوری میشن میجنگه شیطانگو زنده و سیران بور بوری پشتوی همه شما رقم ما گل گل تلویزیون رقم 5 با 32 داری کاکا 5 با 32 دار بریم او شما رقم میگیم 4 22 برو بالا بده 5 32 میریم دالشی رقم 6 بریم رقم میسن رقم خوری بشن میجنگیم دالش گاب میده که دالش شینا اکای دلیچوده بچه همی اودان شیر پلنج حوز رقم خوری نیست چی هم بگیرم در کجون اکای هم میتونه به اکجون ما ترا نایفت که دسال پارتو خود پارتی صبر که کجون خوری شام میتونه خود اوشیان کنه شینا به اکای رو ماجور 2200 دیار بکجون 1002 اکای ادیب 1400 شینا اکای وقتانجو اکای تا شینا اکای دیگه از 100 دیگه پارتو شینا اکای شدی 500 شینا پابلو اوشلین بریم همه دا بود بوری همه دا پشتوی کلمه دا او شوا بریم رقم 6 دا او اکای تو الکس آنشان کجون 21 دوبرو پاجو رقم 1 20 رقم 2 10 3 10 4 21 5 23 او شوا 5 رقم 6 بریم تا اکای پابلو پاختو بشن ریسکار میکرده خولی اکای فونیون خولی نیست که میشه شینا اکای انا
لگند اکادون رکتا کلام گشینا او شارکای تا رکتا شاش می رکای شاش گابل آو مگه شی پلانگو خشون اکادون ها رکتا شی پلانگو اکاد فونوز مثل فرمش شی پلان شون شینا زنده و شینا ها بدون گوری اکای لگند رکتا میکنین اکای جو جدی براد مو جدی براد شاس کابوی نمبر بودی براد مرن دالش هم اکثر شون شی پلان لاباکا آخه اکادون حالا چند زمان شینا سه ازون اکادون ما آخه من بخ نه اکا بخدم ما یک کارگر مخی اکادون بانو میخواد تو ما باور ممکنه که ما اولیکاکی مخی که ممکنه سشینا نه من بدون توضیح اکا آخه که ممکنه سه وقت تمام بدون خود سه ازون خیلی میبر دوا بدون اکا خود ممکنه است وقت دوا اکادون دم بعد شش تاگه اکادون خب اکادون بریم اکا شما بریم اکا روماجون 2700 و 2700 دیگه ماشینا اکا ادیبیون 1300 ماشینا اکا میده اکای 600 پاوند 500 گرم بتبی اکای انا 7 4 شپا 3000 پاوند 2800 دیگه ماشینا اکای شدی 500 و 400 گرم ماشینا اکای پاوند 200 پاوند 100 دیگه اونا بریم شما اکادون ما شاش 22 هاف 21 یک 20 دو 20 سه 10 اکا لگند همینجا شینا 4 10 5 واک سه توز میبره یک توز بونه اوش شاکا سه توز من 5000 رقم 6 مکه میگیم اکا برد بوری پیش نوی اوش شاکا جون اوش بال 5 اوش میگیم من اکا پوش پارتومه شینا اکا رو ما 2000 رفتگی اکا بگیشا من اوش اکا میگه من شی پرانگو رقمو خوری بشه اکا یک بطلا بجای شینا اکا یک بطلا همه جای شی پران بریم اگون شده اگون 5000 رقم 6 بریم اکا یک بطلا همه جای شی پرانجو بریم او اکا تایو شاکدون خوری بشه نبات شد من پاس نمی‌کنم اکا پاولو تو پاس که موجه اوش خطی هستن شده بچه‌ها خفنش نهودام پیش این اکا یک بطلا پیش از پیری اوش شده بشه نه بریم هم آدم میرسن شی پرانگو اکا راجع خطی شما تو سارا جنگ بود داز اکا جنگ هستیم چوکترا بریم نبات ما اکا یسوجون بعد اکا یک بطلا خطی شینا اوز باید رقم خورنشم اکا رو ماشل پرنگ میمونتا اکا بخو پیش ای پیری بود اکا رو ماجون 1500 1400 ماشینال اکا ادیبیون شیپران 1200 شینال اکا وگدان 400 شینال اکا لیگند 2600 شینال اکا شدی 300 شینال اکا پابلو او من درشی اکا یک پاورتا شینال رقم 6 10 7 20 1 21 2 22 3 21 4 20 5 31 اوش شاکا 5 میلیون شکایت اوش اکا یک مطور رقم یکم بگی شینا بریم اکا یک مطور رقم یکم بگی شینا شون اکا جانو 5 اوش میگیم اوش شاکا دیگه اکا پاگام ما یا پاگم کردم اکا را جادو هول میسم اکا جون ما اکا یک مطور رقم که اکا را جادو بچو اوش داشته پارانگو بریم اکا یک مطور رقم یک رقم میکنیم بعد اکا رقم یوسف بریم با اکای دیلیت شد بشه این اکا سه تا شینا سخن کنیم
Акай чун оз холима шашай параду дум авад ихта хабарим ма ме ҷангем то саҳарам бурд борим ҳамада пеш равӣ мерем. Акай ромаҷон акай 5900 машина. Акай адиб шепаран ихтамона 1100 шерина. Акай Богдан шепаранҷон 9300 мика шерина. Рақами д. Акай легендаҷон 10400 шерина. Акай шоди 200 шерина. Акай ҳикматпуло рақами 1 акай рақами шерина. Мен далши ҳамада бурд бори акай ҳам аксар акай павлоҷон хушон шерина. Акай раҷабуҷон сабр мекунем холӣ мешавам меҷангем шепаранҷон меҷангем. Би. Акай вақтиҷон киҷоши шерина. Я он невардем ра хатхон тарша. Мерем рақами 5 рақами 6. 20. Акай 1500 дигаш монад. Мерем далши 7 20. Акай вақтиҷон шерина. Мерем ау мегем акай вақтиҷон рақами 1 20 2 рақами 2 10 3 900 рақаҷон 20 4 22 5 22. Марҳамат ако рақами 4 5 баракат 300 рубли. 4 5 10 варза рақами 5 хушон шефаланго. Бараш рақами 4 рақами 5 медонем шефаланго 300 мерем. Акай вақто 1. Мер акай адиб 6. Мер далши. Акай Юсуф холиш ахет гап нест. Холиш акай Юсуф 7 мерем. Акай ветман рақами 2. Акай шоди 3. Легенда рақами 7. Акай Юсуфҷон ҳама дур машина. Кадом аз 1800 ош шава. Акай Юсуфҷон ҳамин шараф фаҳмидаги кадом шодаи падар раҳмат тагар ки болои ҳар дарди ҳаст, болои ҳар ғаме ҳаст, болои ҳар дармони ҳаст. Бо болои ҳар як вара бо вараи аст шефаланго. мебинед ки бо вараи Акай Юсуфҷон мезид пақ дурад якан. Дигар чӣ мехоҳад шена? Мерем бурд борим пеш равӣ шефаланго. Шода академия ва зинда бошед шефаланго. ҳамада бурд борим ҳамада пеш равӣ шена. Дӯст он бошад ки гирад дасти дӯст. Як арӯ бар худ гирад дигари бар дӯст. Зинда бошед шефаланго. Як лайки. Ау мегем мерем. бара намешавад. Акай Раҷабов шумо мегӯед ки бара намешавад. Акай Раҷабов ту да бозӣ нест акаҷон? Мерем. Акай Роман 5 пешада шеда. Мерем далши. Се така, ман академия, ман шефаланго. Чор нишона аз ҳаме 1800 ош шава кадом меза шерина. Зиндаву сарбуланд боше, хонобод боше. Мерем далши. Рақами акай ҳикматпурҷон шефалан 600 ман шерина. Рақами 6 акай адибҷон шефалан 800 ман шерина. Рақами 2 акай бетман шефалан ана киша кард. Оғо меша рақами 2. Рақами 3 акай шоди 100 партия. Рақами 7 акай легенда 2100 рубли гал ман шерина. Хай кадом аз ош баданаш шава шефаланго 1800 тамом акай Раҷабовҷон шерина. Мерем па ош шад гузя. Рақами 5 20 6 21 7 10 1 21 2 20 3 33 4 31. рақами 3 оши шавака. ау мега акай кия акай шоди. рақами 4 мега акай ош шавагем. гулу реза кас ҳайвон боз кард хош миҷошон буреза. ау мега шепаланго ҳамада бурд бори ош шавакаро мегем рафтем. акай шоди ош шава. сеза рақами 4 мега шена. ҳама аксар шон шепаланго. оу дида ана акай Раҷабов гуфт ки бара намешавад. девора мушо акай Раҷабов опера мебинад. мере шепаланго ҳама аксар шон сеза рақами 4 рафтем. шашли. ай блин. ҷаводи чеса. як ҷавон ташаккур. минадор мерем. акай Ромаҷон шепалан 1800 шерина. акай Адибҷон шепалан 700 шерина. акай Богдан рақами 2 пафтои шерина. акай легенда шепалан 1900 шерина. акай Шодиҷон шепалан 1600 шерина. далши гап нест. акай 500 шерина.
Akay legenda, akay badman افتاد. akay VTV'de rakip kadar geçene ben aslan giriyorum. Çor. 22. Pan. 22. Akami şa. Akay şuramı sabır mekeme şaş. Da. Haf. 20. Yak. 11. D. 21. Se. Seda. O şarakami sevmen ayakami şor. Au çigafal. Verin dersi milyonu var. Pırıl pırıl şikafet tanımına vara bıçava. Verin Seda rakami şor. O şaravat. Pani bu vakit zaten bu navat şaşı. Ese. Verin. O şarakami şor. Diyor verin dersi. Au megeme sevna. Hamada burburi. Hamada burburi nasıl şuna da kadınım ha baksam şöyle yakla kime demen dersi. Akar çocuğu havacağız konuş desa şey falan. Ben durum mecan gibi sansa kamer cangi. Pan goli. Ya burada karım acım. Panca izor şos kaçtı işte kaçıyor taka. Baksam ise de çoğun pan goli gelişe golladı. Ben dersi yine pan goli. Yine pan gol aka. Yine. Yani akar acım şey falan hazır hafsal şerinar. Akay دیویان شیپان 600 شینار akay وگدان VTB 500 یا 600 پادی akay legenda 1700 شینار akay شدی 1600 شده 1100 شینار akay یونتو 400 درود گشیدن سه ده ترینکا akay legenda سه ده تو خاصه بالای نزنم بگیمز سه بالای سه تا کارول سه تا داما سه تا توز میذاشم از سه بالای تا سه تا ده زدن میذاشم سه کارول میذاشم سه داما دیگه شد سه توز Alkaya haftan dedi. Trinka mı şabı geldi aka. Çor. 24. Panç. Da. Şaş. Da. Haf. Da. Yak. Bis. Dö. Bisyak. Muvafık talab akil varaşız. Se. 24. Marhama akor akami çor akami se varaka se taribi. Çor nişon akan hahay me dalşi. Beni varahay. Akami çor akami se varaka benim varaduro. Pan, şaş, yak. Sormuş ne başı falan gomerin. Akay Yusuf Koluç akıdır. VTV dı. Akay fakirbatı salam aleyküm kuşa bakacağım. Akay fakirbatı akay Koluç beşava. Legenda haf şadır var şey palango. Akay legenda akay haf. Ana akay tüccar kuşa bakacağım. Akay gatör akay yak. VTV akay dı. Akay ana Alimrod akay şaş. Akay Roman akay pan. Hama durum akay Yusuf Koluç'un abad kuşa bakacağım. Kolu beşava becangim. Akay توجیدینجا خشان شهری نه خشان کدوم ما هزار و 800 او شاه کدوم از شیپارانگو زنده و سربالا مشکل بوری هم از شیپارانگو خشان در کدوم پستا خشان از شهری نه ما با شما هم میفخریم همه طرفا زنده و شاه کدوم هم از بوری هم از پشتر میریم شما اکای تمام 1800 او شاه کدوم از ما اکای خود صدرولا که فقیر بچه خود صدرولا شده بریم همه دا بود دوری شیپالانگو خود خیلی چورد انا تپا برا صدرولا با برا رفتن میگه با برا میشه ندارم دیگه میخوایی دکر او شاک کدوم از شیپالانگو او میگیم 1800 درو بود زنده باشه شیپالانگو بود دوری کدونه ما میرین دل شهر کمی شو اکای پای او شاک 1800 کدوم میزن برین اگه شیپالانگو برین بریم کدوم خوشان شیرین هم اکثر شو سرتا کدوم دوجا میریم اکای اکای میهاب اکای legenda 1400 rakami yak akay ana hikmatlu akay 100 gram şeyler rakami de akay VTB 100 gram şeyler rakami 6 akay adivyon 500 gram şeyler rakami 5 akay romajon 1400 gram akay ben dalşi همه دا بود بوری او شاه 1800 کازا 5 6 اوکیش لگن 5 6 اوکیش لگن قابلش rakami 5 بیستیاک شش 11 7 11 یک 11 دو
10 3 12 4 10 5 اوشا بیشتر همین اول زد تو اوکی بود داشتی بریم دلشی 500 رقم 6 اوکی بریم همه دا بود دوری همه دا پشتری اوشا خیر اومد جون دست که او یک نمیگوید تو 21 تو 25 هستی از 35 در کشت میدنی انا ها رقم 5000 رقم 6 پشتری نه اوشا میگیم بود دوری همه دا پشتری شیطان گفت زنده و سربالا اوشی خونه و بود دوشین توی دانی خانم مبارک شد اوکی نشد اوکی فگر کردی جون اکر اومده اکر ادیب اوکی فگر شیطان ما بکش ای تفاهم رو تو که 5 اوکی فگر شده نه نه دالشی کاش ای تفاهم اکر اومده رو تو شینا و تو 5 اوکی فگر میتونی بریم تمام طول اکر ادیب بریم اکر رو ما شیپران 2700 2600 شینا اکر من اکر ادیب نه 100 شینا اکر بغداد 100 اکر لیگین 1200 یا اکر گمون دیگه شدی اکر 2000 دیگه شینا اکر ما تو اومشه من دلشی شما اکر ما رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 22 boşa اکر ده هزار من بکن تمام اکر 5 اوشا میگم اکر یک مساجون پافتور شینا یک پافتور گاب نیست میرن درشی 5000 با 6 میلیون بود بوری شیطانگو اکر 2000 تاروی کم اکر بگیشن اکر شکردی آو خوشم اکر ما اکر رمجون 2000 برا اکر ما اوشی چون میرن 5000 رقم 6 میشه شیطانگو زنده و سربالا دوشه خانوما دوشه ای او ای نه کمیشنی نه گل تلزا مثلا اون نوت نه خوش وجود بده ها بریم بنا زکای شده اکتر کشه نه تو چند تا داشتن 2000 داره یا 1900 2000 یا بنا زکای شدی اکتر تمام کشه پانگو هم اکساخ شده این دارش هم ولی بود گویش پانگو زنده و سربالا باشه خانوما باشه توی داره ایتونه مبارک شما او میگه میشه پانگو خوری شما بگید اکر شکلی یاز بید اکر یوسفا شیپانانجون اکر رجب اکر شدیدی نه شیپانانجون بچه دوش شدن اگر بوشن هودن بوشن گب نیست بین دارشید اکر رمجون شیپانان 500 روبل یک کارتا داده 1100 روبل دیگه و 600 شد اکر دیگه 800 دیگه اکر بغداد او اکر رقم دیگه در کجا ما 1000 دیگه اون شده در کاسه کرد اکر شدید 2000 تا روبل 1000 کلیم 2000 تا روبل 400 دیگه اون شده اکر متوجه اکر میکنیم بریم اکر متو 500 تا 400 روبل دیگه شونم میریم دالشی اینا اکر دیگه شده همینجا داشته نه حاجی سوربون همینجا بوده حاجی خشم شنا من پولم اکر پارت میذارن تا سرمون خود حسابو کنیم بریم اینا اکریم 1000 تا روبل 400 دوری رقم 6 پالانگو 20 اکر سوجو همینجا کجا ما رقم 7 21 اکر رجب اکر تو اینجا رقم 1 20 رقم 2 11 20 4 در کجا شکر 21 5 12 21 21 گرم در کجا 20 11 10 ای برام بدون شد پرانگو رقم 7 رقم 4 برکه او اکر سوجو نیست پری گوچاق تا کجا ما جنگ شد پران براش 7 رقم 4 بر همه 300 روبل سویدو رقم 5 6 1 اکر رمجون 5 اکر ادیب جون رقم 6 اکر مطلب رقم 1 شدی 3 مثلا دو میگم رقم 2 اکر وزمان رقم 2 شدی رقم 3 دکجا کجون بخدا ندونم باشه برام کلش اکر جون تمام اکر شدیم تو 100 100 تمام پرابلم نیست بریم شرط نشون رقم 1 بریم پارتوپلا دا واتساپ بله تقریبا هول پول پر پارت اکر شدیم دا واتساپ بله هول بله پارت اکر دیگه خوری نه چالش کنه نه
اکه دیچوجون شپالانجون ما بعد بچه 10 روز میگه اکادمی ما تو رقم نگه کلا پارتوی و نمیخوای شما میگه کرده اونا شاید 10 و 12 بکن میره شپالانجو 7 نشون رقم یک بریم هم اکسا شده میره شپالانجو هم اکسا شده دوست اون باشه گیره دست دوست یک عروض محفوظ گیره دیگری بردوست شما اکادمی ما زنده و شکو 1800 اون شما خدمه میزنم میره دلشی او نگه ما اوچرد تمام دا اوچرد میمونه کشیدن پرابلم از اوچرد نیست این اوز بشه شیطان نگو بجنگی اوش شوا این نکن بیل ای او یک زلا میمونه درسی انا کی پول پارت اومده انا ها اکای انا ها رقم 5 اکای روماجون شیرپران میمونه 800 میلیارد شریدن رقم 6 اکای ادیبیون میمونه 500 میلیارد شریدن رقم 1 اکای ایماتوجون میمونه 100 میلیارد شریدن رقم 2 اکاجون 800 پاولی 500 میلیارد شریدن اکای شدی 100 روبل دیگه دونه شدن یک گشته دوباره دیگه شخ خراب بردن میبانن در گوشا میریم 1800 تا خودش میگی اکل از وجود صبر میکشن چونه رقم 2 اکاجون اومد شدن رقم 2 اکاجون اومد ویتمن اومد اکاجون که خونشه نه او میگیم شیر پلنگو او محمد ابو بوری رقم 1 21 2 20 3 20 4 30 5 20 6 11 7 22 رقم چون اوش شواکه رقم 5 میریم او میگیم اکادیون اوش شواکه میگیم رقم چون اکا لگنده چون زالب ایتا تیگر دانه رقم چون زالب رقم 5 اوشک شواکه اکایی میریم دلشی اکادیونو میریم رقم سچه آدمایی توشون کمان میریم بود بوده اکایی ما ای پدرشه میریم هم از بود بوده شده او لگنده اوش شواکه میریم دلشی زنده و سربلند باشید هم از بود بوده شد پلنگو دوست اون موسیقی دست دوست یک اونا شغل کارتون بودیم چه خلایی دست شد ساعت بریم یک عروض با خود یاد گیر بردوست بریم دالش پلنگو بریم نه کنم کدوم من دوست کنی مهربان کنم شور زن اصلا پای نفس شد پلنگو بود بوری همدا بود بوری و پیش روی بریم انا اکای روماجون شیپان 700 شدن اکای ادیجون در اکام 700 400 شدن اکای ویگدان 400 شدن دیگه در اکا 1600 شدن انا اکای شدیجون شیپان او اکای مثلا او بده در اکای 5 او 3 کارو 6 20 گاو اکای روماجون 7 22 1 10 22 20 3 12 4 22 اکای پا اکای اناروماجون اوش چواکاجون با سه عبوسی قلبه دادی تیو قدر میانی مایدا کدی بگو کامرین یک پاس اکای یوسف همجا شینا اکای یوسف اول اکای عجبجو اکای یوسف دیدن یا اکای میگم خولی اکای نبوشد اکای متگام نید علیش شیا کلیش کشینا اکای یوسف همجا شینا 5000 اکای 6 میشه پلنگو یک سه علیش میگه اکای شدی تمام یک سه علیش تمام سه اکای یوسف یک اکای شدی من داشتیم میشه اکای شدی یک همگی اکای اکای ماتوجون خوشان اکایون هزار عمل زنده و شکر اومدی بودی کردی اکای رجب جو هر اکای میرسید و پولیشان نواد کشه تلنگو بریم اکای شه نیبوز فایل و خوشان اکایون اول اکایون خولنده که میشه شیران ساو میکنه میشه اکای شدی رقم یک گوشه شیران یک گوشه رقم که شیران میریم اکای روماجون شیپران انا 1200 اکای من اکای ادیب شیپران جون 300 شیرنار اکای وگدان شیپران 300 شیرنار اکای لیگین 2400 شیرنار اکای شدی رقم یک راکت میکنیم اکای انا یوسف رقم 3 راکت میکنیم شما اکای ما او آفرین زنده باشه می دارش هم اکساق شما اکای دوجود ناموتی خدا در رقم صدقه می جنگیم تو سارا اکای شما اکای راکت میکنیم بود دوامتی اکای شدی راکت اکای شدی 300 پاول 100 روی رقم یک اکای میریم 300 پاول 200 دیگه شونا
Akay Yusuf'un aktan kamerin dalişi. Ako şu an o zaten خالی میشن met جنگیم تو سهار شب پلنگو همین جیم. نه کار بذار. Akay Yusuf کجاشه کجان؟ او Akay فیروجو خشان Akay Yusuf 950 لیگه شونا. بریم. رقم 6. Akay فیروز خشان بسیار. رقم 7. 12. رقم 1. 20. 2. خشان Akay فیروزون 10. 3. 11. 4. بسیار. آی بله. 5. 5 شب پلنگو. بسیار اکو مرحمت برام بدونید 200 لیگ سویبو رقمو براش استرین یک کارش براش پلنگو جدوری اکای فیروز رقم خالی شیر نمیدونه که صبر کد میشه آقا جون براش رقمی انا 6 5 4 بریم اکای 2 اکای تو 3 7 اکای شدی یک همگی شدی اکای شدی تو یک علیش که شیر نه تو یک که جون Akay شدی یک Akay یوسف 3 Akay لگند 7 Akay وتبه رقمی 2 بریم او شوا Akay فیروجان دا او چالمون میشه نه هر کس میدون او شوا رقمی 6 رقمی 5 شده رقمی 6 بریم اتد 6 شده رقمی 7 بریم 1200 او شوا کدوم داشته پلنگو برد بوری هم داشته پلنگو برد بوری ویندا و سربلا او شخ شو نخجونه ما بریم داورش رقمی 6 رقمی 7 بریم خبر کن ها Akay دیگه فعلا سپان کن Akay دیگه سپان 50 سپان 500 Akay دیگه اوکی میکنیم پیشنهادش بدم شیدا بریم دلشی اوکی بده Akay رو باجم اوکی بده پیشنهاد از شیدا بریم آکادونو بریم خطالیش سوخان Akay سوخت فقط سوخان ازدواج در یک کلاس کافی هم اسکایی دارم بریم انا Akay رقمی یک Akay شدی او رقمی